سرکار میگی آوشیت بزن یا 10 میلیون ایک خیلی دوش کن. چی چرا ها؟ خیلی بیسومی چه خواهد روانیو؟ یکی توپی با. کارتایی ای کارت راست کن. یا ریاده. یا؟ مخالف اون دیگه یا خلیص کن. رو باید ایخت دارم یا. ممکن. سلام. لایف بزن. سلام علیکم برادرها. Dobro požalovat. Kto netišo dobro požalovat. Koja padlica kama? Hamid, što to je? Tamam zaten ki olsun sarsın. خوش. Akay Mehroz salam aleyküm şehba. Şuba ka şoma da kajon. Şoma da Akay Mehroz şoma da. Akay Mehroz şab. Bozira kafoni bata dira afta kajon. Akay Mehroz jo o şat Akay Mehroz jo o şat. Dira oboy kadami şavda. Dindavşi Nuruddin. Akay Nuruddin salam aleyküm şehbacha. هم مکاسخ شما در کجانو هم مکاسخ شما در رقم میگیره مکاسخمو خورم نه مکا کویش کرده مکجان نه مکا گرفتیم نه گرفتیم افشیلا کویش کردیم برات رقم دل مکان نوردی جو رقم دی شیر بچه اختر مکان مهروش رقم یک تمام مکجانو نوی سول کدام بگیریم خیلی دماغ میرسیم تو odamı durmadan ama bu ülkede bak efendim yani ne şey olacak onu. Ben ne isim? Makan Mehroz. Şey falan rakam yasa girse. Makan Nuruddin. Nuruddin rakam dira girse. Ayda güzel Evet. Storas. Ayda güzel. Şeyde. Ayda. Ne güzel zakajoz ne güzel. Akay Mehroz ne güzel şaşır baca. Akay Mehroz ne güzel şaşır baca mı güzel. O yüzden güzel şaşıracağım. خوش آمده رقم میگیریم برادرها رقم میگیریم بازی رو آباد میکنیم رنگ دینگی خیمه دوانی خیلی کجانا میخوره 10-15 میت اول اودان جام میکنیم کجانا یا بود که شد بعد دیگه اوچیرا دوونه دینگی نو میستن رنگ هاروزا تو رنگ دینگی رنگ هاروزا با همین خودتی را کجانا یا دماغ جداد میکنیم که درلش جداد میکنیم اینی بوزی خیلی جداد Acá il WhatsApp vai un mese che usano tutti. Tutti. Yani кто? Брат только играет. А Кадёно не tutti. Si carafa şa. Dalış bura. Evet, ben Mersi Makadyono. Akay Nuruddin sad maşır bacha. Sad dori.
Akay Meroj, akajoni ma. Pullo doma dakash. 600 doma dakajon. Ana ki dalşını yarım takip etken yakov. Ya budur ya man göz perdeli samadeli sam kare sanki o goh şanki ma filma sağ kaygen. Vadi me durum akov me jang megan joy jang jang no joy jang dangay. Kasiza aşak şava. Tamam olanı da Roy kadar Ne mi? Sohak. Aslında Roy kadar. نمیفهمی اکرم یه خوش نمیدونم نمیفهمی Ya bak düşünüyorum. سوق کدیم باید مگرم نه پنج تا مثل پنج تا نگاه کن نمی‌دونم از نگاه کن که چی داخل روی کدی این دیدی صورتشو دیدی اگه ریدمی های tamam Selamun aleyküm akoy maaşı yapalım selamun aleyküm خوش آمد اکر جانو این دیدی ریدمی های یو. وادی ریدمی من ایده زشی روی کدک نیست فهمیدی ایدهش انا وای برای خودت یکنی توچکا رفتم گاهی خود گوزنم خوش آمد اکر جانو کو آدما اکر که دوازه رقم بگیرن وای شیرین کدی میری دارشی نه بعدی زش همیت چقدر روی کدک نیستی ها که یه دوری کدیم پاکر ایشون دا ریدمی در روی کدک نیستی نه بعدی وای اینی میشه دیدی odamı da ki روی کدکی بولو میمیرویم ممدن برون که نمارم که اخرونش قدم بود آخرش اینی هم میگیره این دیدی اینمی صورت I'm very یه بچه نو دا روی کدی تو این دا روی نکردم اینه نو روی کدی بچه آخه نه روی کدیستم نرفتگی بود خوش آمد اکر جانو ما خوش آمد شیر پلنگو دوبرو پجالا و نناش کنم عزیزترین کتی جی یک لحظه صبر میکنی یک لحظه صبر میکنید ندهش توی تا kanal вам понравился. Уже دیگه ارسی شده کسی تو چیکار فراموش کرده قاطی دیگه گاوز دادم میشه هسته اگه اون ارسیدم قشقه ارسی که آبزنه جنس لطیف جنس لطیف گدی شو میگه گو جنجک تقام باشه اکتا جانو ما کسا خشما دیشه باید گو رقم میگوشون رقم میگه رقم اکتا جانو ما خود این دیگه چی مونده وجود دیگه دارم رقمی شش گیده میده خود دیگه گیتر یا خبره باوی رقم میگه خوش آمده اکتا جانو خوش آمده اوه اینو ای فیلم اونجا بودم سیدیم یه بردن زدن باشون شو خود چی میگه گازم رقم بگیریم اکتا جانو رقم بگیریم شده بچه ها رقم بگیریم بازی کار داریم بازن تو بزنم خوش آمده واقعا محمد سعید او دوباره سلام علیکم که محمد گیریت رقم سه یا ایفیلن سردیم صبر اکا افیرن ناو ساردگیم صبر میکنم اکا جانو افیرن ناو ساردگیم صبر میکنم توی آدم مدرم که بوزه دانشی بکفونه کوز آدم ما استیسی میکنیم که چی میشه شکل علا اکا جانو خود توی خوبه که محمد سلامت ها سال سیشه بچه یک دل سه زنی رقمی 7 6 5 4 اکا جانو خولی های شما میشه گل که برام از زمین عجب گلی نازنین اکا علی رقمی 5 دید دایفی خودم نیستی باز دارم اما کسا خوش آمده اکای دیشو قربون 7 و 4 دجم نیست من نویسیم عجب اکای نیست. اوکی تو جلو خوش کرد اکای علی گیریت رقمی 5 شیر بچه اکای دیلیشوت گیریت رقمی 7 و 4 که دیشو جان سلام علیکم سوزی خوبه که شما اکا جان
شما در شیپانگاه خوش Kutu بودن. insan. Akay Muhammed Can girse rakami 3. خط زن همین فکر خط زن که پروشون خروج اجالش لا دولار فيش خد زنو. Akay Muhammed Can خوشان شد پران خوشان. rakami 3 Akay Muhammed. موبایلشون ده خط کن. آخری خبر ما خدم. Akay Muhammed Can خوشان دی علی 300 رفت. از یک جانو من ببینم. از یک علی 300 نمیاد شد پران. نمیدونم. ولی ببینیم شو اکا جانو. اکا اومد. اکا علی 300 اومد اکا جان. 300 دور شیر بچه وزی چوکلوتو میتونم. اکا دیلشود 700 اومد اکا جان. اکای بکشی. اکا محمد رقم 3 داره. اکا محمد جان رقم 3 شیر بچه های خطای. تیلو بولور 700 بگی. 700 اوشیات اکا تیلو جان. اکا تیلو جان رقم 6 بتون تا شیر بچه. 6 بتون تا بازی سر میشه. اکای تیلو رقم 6 بتون بازی سر میشه. اکای 300 300 اکای لیوم اکای محمد میفهم صد کنه. اکای محمد شه بچه 100 روبل رو کدیم. ما زکاتون تو اکای محمد 100 روبل رو کدی. ابونس بکازم یک پول رو کگه برام اومده گه. نه اکای محمد 100 رو کدی شه بچه. کتیلو ده. گرفتم اکای تیلو جان اخیتای. کد اکای جان اکای گستم. تمام توری. تمام برا کتیلو و برا کتیلو رفتیم داشت. ترینکاتی سلام علیکم اکا جان خوش اومده هم اکای تیلو اشنجو هست اکای اشنجو کام ترک دیر کردی جویا زاین کرد اکا جان اوچیات امروز تو نه افرام سرداگی اکا جان یکم شخ دوبار تو سوال میکنم اکا جان که تو در کی میبره همون میکشم اکا جان ما اکای اشن بعد اکای ترینکاتی جی خیلی شه بچه اکای ترینکاتی جی شه بچه دا اوچیات نمیشون اکا جان کسی نه کارترانگشی که جان برا نه بگی یک تنجا ناکشون اکا جان بسیار کارتای ناکشون که این کارتو کام ترک اون هم میگن کارت هستن نه یک شو اوجاک شونجا دارن دیگه شما در کجا خوش اومده کارتر نام میکنم کجا ما کوش هست نماشم بزن بعد نلاش کنم عزیز تیجی ایشون دسته او بگی اکیش اینجا گرفتگیم تو اوچیات شه بچه اکیش اینجا اوچیات هست اکیش میتونی کم افیت پیش کنیم ما در اکام ساعت قد من مفید کرن که خطر نمیتونم شخص کنم شما در کجا ما کارتر نام میکنیم بوده میدمونیم کجا کارتر نام میکنیم بوده میدمونیم هم کسا کجا ما کمی زمین که همی odamı da bravo. Adeli taşıma. Soğuşun kafe. Ya, çok fan, şart, taş, nevdar. Nevdar, bis, ya. Akadyono, tu savar mı hava? Ama kasa kuşum var. Akaya redmi ağuz. O şey lan. Gidersin takaya redmi. Ama kasa kuşum var. Yakın kıta kayıtını getiririz. Akayı trinkatici yakın o şeyi diyeyim akayı. Akay eşinde o şey falan. Böyle ne var şimdi. Şimdi akay seviyor akay rendici o şey devlet şey falan. Şöyle tamam akay rendici burada o şey falan. Taksim etmek neyim?
Академ аввал ту савар мекунем дар рақами сахта рақами 1. рақами 6 кашидан сар мекунем академо. ҳама каса хуш омад академ, ҳама каса хуш омадем. бозира пауза намекунем, одамое ки пул рӯй кардан академ мегӯем пул рӯй кардем шербалангу. мегӯем ки чанд сол пул рӯй кард намегӯем ки ҳама каса хуш омад академ, ҳама каса хуш омад. бозимо саш академ рафт мегӯем, бозира пауза намекунем. очила данасагим ҳама академо. Шумад академо. академо очила гирифтем. академо намебурем дар инҷо мерасем ҷо холиси медорем академо. тақсимеш мекунем академо. мерем рақами 6. рақами 6 рақами туза буроварам. خشومده رقم فقط خشومده اول در کنار روز میکنیم اکادمی میشه تو میکنیم تو دوزار پارچه دیگه پازش نمیکنیم تا اوچینال هست جمع واقع ترینکاتیجی ایشن اکای رینبو با میریم اکادمی اکای میروز شباشه 600 روی که 500 میمونه در کام صدقه اکای نوریدین 100 روی که او شدیم اکادمی اکای 300 روی که 200 میمونه که اکای دیشور 700 روی که 500 میمونه که انا اکای محمد رقمی 3 گیرتگی او شدیم رقمی 6 گرفته بود اکای تیلو اکای تکشیر بچه دامجه اکای تیلو اکای تیلو شیر بچه دامجه هستی نه ها اووز تبرو اکا جون خوب گاز اکا جون اکای تکای نکدی اکای تیلو زبیلبان تاگه یو خیلی شیرو تاگه خالی نمی اکای اکرون دا او چرمه نسو اکا جون بسو خالی میشه اوخی بوزی مونو ناو ساکا گیم اکای اکرون اکای اوچه اکای ترینکاتیجی ایشین اکای رینبو اکای اکرون اکای چانسو خوبه بانو میکیوز باکویا بیم تا اکا جون خوبه گاون نمیکی اکای بابو چانسو اکای تکای اکا اوخی همی رفکیم بازیده اکا جون میگم قداهی بوزیده نه کشیدم اکای تیلو چانه که تکدی هم اکای تسابقو اکا جون اکای تیلو جون ساعت اکای ساعت آمدگه آقا شدیم اکا جون افیش کفو ده تمام اکا جونو افیش کفو ده نیسته روز پرای کمیریم رقم 6 روی میکنم اکا جونو رقم 6 11 رقم 7 اکا جونو رقم 7 10 رقم 1 21 رقم 2 22 رقم 3 باشه اکا جونو 20 رقم 4 سلام علیکم اکا بلوغ علامتون خوبه اکا جون رقم 4 20 رقم 5 باشه اکا جون رقم 5 باشه 12 اکا جون بول رقمی دیگه اکا با 20 دیگه اکا اوش هم میگه میرم رقمی 3 میرم داش اکا جون اکای خود باتون فایده اکا جون اکای تیلو رقم 6 پافتوری آمدگه اکای تیلو شیرباچه پافتوری اکای تیلو پافتوری شیرباچه اکای نوریدین شیرباچه هستی پافتوری اکا جون اکای تکی شیرباچه باشا اکای نوریدین الو
خودت کارت چند کردی؟ 50 شده. چند؟ 50 شده. 50 80 یا 52 یا ها کسب شد همینجوری اکای نوردین صدر حرکت کردی رقم نازل اکاجون روی میکنی با اون اکاجونی ما در اکام صدقا سلام چطوری شما در اکاجون اکای نوردین جوش جوابتون اکاجون بدون همینجا در صدر حرکت کردی در اکاجونی ما با اوش شیر بچه اکاجون جواب وقتی موزه خفونی موزه ما نکنیم چطوری اکای مکس داوشتر منت خوشی فلان همینجا بوشی میدور اکاجونی ما اکای نوردین همینجاییم اکاجون بدون همینجایی اکای 5 اکای مهروز شیر بچه میمونه تا 400 روبلو در اکام صدقا نمیدونم اکاجون اکای نوردین شیر بچه جواب ده اکای علی اکای نوردین توی رقم زده بخش اکاجونی اکای نوردین رقم ده اکای روش بوده اکاجونی من میمونه 500 اکاجون اکای علی میمونه 100 اکاجون اکای دلشاد میمونه 300 اکاجون اکای مهروز اکای محمد تویش اکای محمد همینجایی اکای تیلو میمونه اکای تیلو همینجایی شیر بچه اکای تیلو اکای تمیکن شیر بچه اکای تیلو اکای محمد رقم 3 اکاجونو نه اکای ریموز خیبیس شیر بچه همین خیبیس نوزوج بفکرم اکای تیلو قطعه که محمد جواب ندویست شون داخل میتونم اکاوشت تاجدار شونو میکنم اکای تیلو رقم 6 اکای تمیکن شیر بچه اکای محمد رقم 3 اکای محمد رقم 3 شیر بچه همینجا هستی اکای محمد اکا میگه راکت اکا اکای تیلو راکت میکنه اکاجونو افریت خفای اکاجون افریت تا پیش میکنه شیر بچه اکای محمد رقم 3 همینجا داری اکای محمد نستر انا اکای ترینکاتیجی شیر بچه دا همینجا هستی اکای تیز اکای ترینکاتیجی دا همینجایی اکای ایشن همینجا دا هستی شیر بچه اکای ایشن اکای رینبو همینجا اکا رقم 3 بتون تا اکای رینبو رقم 3 اکای رینبو اکای رینبو اکای راکت شیر بچه اکای راکت اکاجون اکای راکت اکاجونش داد میکنه تیلو قطعه اکای رینبو راکت میکنه اکای تیلو بازیکن باشه اکاجون 500 600 400 رو 300 رو پارت دوسته که به پاوزا بریم اکاجونو مردم کایفالو نکنیم در کوس الخا هم کسا شما در قدم درون وقت اکای ماکس جداد که بعد اکای رینبو اکای اکرام در اینجا باشه ها سنا باشه خیلی اکاجون تمام حوز میراتا تمام اکاجون جداد بوده بچه‌ها در اکانت صدقه بود در 20 تا یه راکت میکنیم همین اکایی که بوزینگر در اکانت صدقه بگیریم 300 500 خطر پارت رنگی اکای مهروز رنگ اکای نوری شد مقصد کانکن بوزی کنیم بوزی رو کایفالو نکنیم پر به پاوزا بریم همین کنه سر کجانو هم شما رو حال میکنیم هم ما اکای میگن کی چند سوروی کار اکاجونو چند اکای ریمبو چند پارت تا اکاجون از محمد دیستم خوی اکای ریمبو جون اکای ریمبو نه 70 سلام ساعت اکا آمد پلوتو اکای تیلو او شدم اکای ریمبو رقم 23 اکتا 300 اکاجون روی کد 200 می بچا اکای تیلو گذاشت اکای ریمبو روی کد اومد اکای علی سلام علیکم اکاجون علی هفتو اکاجون دا او شد میره چون بیسو بعد دادم ختی اکای تیلو شد بچا شما ده هم کسا میرویم رقم 3 میکشین رقم 3 21 رقم 4 رقم 4 12 رقم 5 رقم 5 باشه 21 رقم 6 رقم 6 باشه 11 رقم 7 رقم 7 باشه کجونو 10 رقم 1 رقم 1 باشه کجونو
10 رقم 2 رقم 2 باشه اکاجون ما 11 اکاجون بازی مبارا شده رقم 5 21 رقم 3 21 اکوی برادرو رقم 3 رقم 4 میریم اکاجون برادرو وارا 300 وارا 300 اکاجون برا میداریم شیرپلنگو وارا 300 کدومی که وارا دجلانکا دارم مینویسیم وارا 300 شما اکاجون ریس کریس کم میرسه اکاجون بوزه پاوزا نکنیم اکاجون ما کنسرت کناب اکاجون علی حسن میرالله دیلیشات قربون رقم 4 درو وارد رقم کشا وارا کدای رقمی 3 و 5 اکای دیلشاد شیربچه اکای دیلشاد رقمی 4 درو وارد ها وارد پاس تمام مهرو سلام علیکم اکای مهرو جون رقم 1 2 6 قدی 5 اکای علی رقمی 7 وارد بدون تا شیربچه اکای وارد درو اکای مهرو رقم 1 تنام درو شیربچه اکای نوردین رقم 2 تنام درو شیربچه اکای ریمبو تخیل رقم 6 وارد اکاجون ما کشیدم مهروز 6 دواره اکای مهروز رقم 6 دواره اکای مهروز رقم 1 خوش شکه اکای تمام رفتم اکای مهروز 6 اختا کا اکای مهروز 6 دواره اخدا امی کیه بابا اکاجون شکر الله سوزی خوب اکاجون سلامتی سوز زمان کیه اکاجون اکاجون نام تخون شیربچه نبرومدی بسویم یا جو خولیش در خدمت اکاجون در افیش داد که شیربچه همین خولیش اکاجون در خدمت دمی اجداد اکاجون میرسیم اکاجون خوب اکاجون ما اکای مهروز رقم 6 تلو 6 پاس کردیم اکای علی رقم 7 اکای علی 70 اگه رقم 1 2 7 میگیری رقم 1 2 7 اکای ترین کاتیجی رفتن میگیم کدوم گیری کدوم میگیم همین خودم دام شروع نه داو کنم کارو چاکاجونو رقم 4 رقم 1 2 7 موندا برای سه تجربه خولیا اکای ترینکا 7 خولیا دوباره میدونیش سه تجربه داشته بچا رقم 7 دوباره خولیا اکاجونو تیز می‌نویسیم و بعد کشیدیم دیگه نمیگیره 4 گل اکاجونو دوباره 4 گل کشیده نمیشه وا دوباره گلی نمیکشن شیرفلان دوباره گلی نمیکشن شک اکای دیلیشود دوباره نمیکشن دوباره کم ستا اکای دیلیشود جون ایما دوباره گل نمیکشن ببین نخوام خیلی دارم اکای برا درو جو شده شیرفلانگو بیر اصلا تا نمایی داده سودا میچون شما در کنو تقسیمش میکنم رقم 1 2 7 مخوله هیچ کنه نگیری چورا بگی چور 7 تا بگی بگم تمام 7 اختر کجا 300 رکت شیربچه ریسکا میره با رقمی 4 رقم بوزیدن 5 دا بوزیدن 6 دا بوزیدن 7 دا بوزیدن یک دن استاد 1 2 3 4 5 6 اکاجون ما در رقم فقط تست زکت هم میکنه شیرپلنگو وارا کرده رقم 3 و 5 اکای مهروز رقم 6 دو وارد میمونه شیربچه را 100 رو بلوش اکای نورودین ندرو وارد اکای دیلشود رقم 4 درو وارد دوست او میشه شیربچه را اکای تیلو رقم 7 درو وارد 7 درو وارد زکت هم میکنه اکاجون رکت هم کمک شون ویگیش میشه و اکاجونو سه کدروم 200 روبل کس میزنه او 6200 روبل اکای تیلو 7 بگی اکا 7 گیرتگون تکاجو راکت شیربچه نفهم نه نشانی بود اکای
Ака назри Шарипов дура. Ака уже кашидагим дигар гирифташ намешава. Акай тило шепаланг пулд омад ошидим. Ан ака кажоно мекушем рақами 4. Ҳама каса тайёре омад акай тило кас мезан 1200 рубл ошу шава. Рақами 4 31 рақами 5 рақами 5 боша 21 рақами 6 рақами 6 боша акай дизҷон салом алейкум рақами 6 боша 10 рақами 7 рақами 7 12 рақами 3 боша акаҷоно рақами 3 21 ако булбули рақами 4 ака табрик мекунем ака ба 31 зада рақами 5 меравем акай тило шерпалан ин мондагии картое ки буд ин ҳашт акаҷоно акай тило шерпалан дилшод 470 гап нест акай дилшодҷон акай меҳроҷон 70 шербача ҳаста 100 дори акаҷон ана акай тило шерпалан ҳамиҷа даи картаи холӣ ҳаст акай дилҷон шерпача очия да менависунта карта холӣ шуд метунта ҳама каса хуш омад акаҷонои ман ҳама каса хуш омадем бозира пал занем шудем бо 3 ҳафта тамом акай ремоҷон 3 ҳафта акаҷон 200 дори шербача ана акай ҳами дилшод акай тило ва бо ҷавоб шербача ҳафтори акаҷон рақами 6 ҳафтора ман бо шумо дар ягон одам бутмеш акаҷон бозира ман накунем тамом ҳо боша 100 ракета ки шербача мегам 100 муроид ҳо 100 наомада мера рақами 5 зада рақами 4 зада рақами 5 мем акаҷон ошро мегем каси мезана буд бигишад ҳамин хай 100 рубл 60 мегем чида намехоре кам план ҳама каса хуш омад акаҷоно кафе холӣ акай диҷон та ошият шербача меравем акай меҳро шерпаланг ошидем акаҷон акай нуриддин шерпаланг 400 мемона акаҷон акай али ошидем акаҷон акай дилшод будем карта зад 1000 сумуд мемон бигиш 1200 буд ана акай рембо шерпаланг 100 мемона дакан сафта акай тило мега ракет акаҷон пул наомада акай тилоҷон акай саид очия да наисмада тамом акай саиҷон да очия шербача акое ки очият мегӯяд шербачо эфиротонад гум накунед акаҷоно акай тило сумуд наомада акаҷон акай тило шерпаланг сумуд наомада акаҷони ма акай тило шерпаланг ҳамун акаҷон ватсап наист холӣ шуд ака да ватсап ябо бинавис номуд боло бура гап акаҷон ябо да ватсап бинавис номуд боло бура шерпаланг акай саиҷон ябо акай тило шерпаланг омадак пулут ошидем акаҷони ма ошидем меравем рақами 4 зада буда рақами 5 меравем каси мезана ошу шавад тамом акай саиҷон дидум та шерпаланг рақами 5 рақами 5 20 рақами 6 рақами 6 габ така рақами 6 19 рақами 7 рақами 7 21 рақами 2 рақами 2 боша шерпаланго 21 рақами 3 рақами 2 рақами 2 шерпаланго 20 рақами 3 рақами 3 боша акаҷонои ма 10 рақами 4 акай дилшод боша шерпалангои ма рақами 4 21 акаҷоно бозимон як ҳодиса шида ҳодиса картаи 4 21 картаи 7 21 картаи 1 21 се карта 20 кишага акаҷоно бара медорем 200 рубли шумо якон гузашт мара 200 рубли акаҷоно 200 рубли вара ака 200 рубли бигиш 1200 рақам вара кардага рақами 7 рақами 1 мерем рембо се вара тамом акай рембоҷон пула ракета мекунем шерпаланго пула ракета мекунем акаҷоно пула ракета мекунем шерпаланго вара кардага акаҷонои ма
رقمی یک، رقمی 4، رقمی 7. اکای رینبو گفته که رقمی 3 دواره. اکای ترینکاتیجی هم میشه ندارم میدونم تا. رقمی 3 شای رقمی 3 درو واردای. اکای ترینکاتیجی هم تا. اکاجونو 2 3 6 5. صاحبای رقمون تمام 5 6 اکای ترینکاتیجی میتونم. تمام اکای ترینکات علی 300. اکای علی جان پولت میبینیم اکای جان. اکای علی جان رقمی 300 میگه روی کدوم. اکای جان 300 آمادگی ای. اکای رینبو پولش آمادگی ای. اکای علی 300 رفت اومد رقم تا بدرورم اکای جان. اکای جان رقم تا بدرورم علی 5. تمام اکای جان اکای علی 5 میگه. اکای علی 5. اکای جان رقمی 2 6. صاحبای 2 6 کی ای؟ اکای تیلو نمیدرو بافکرم اکای نورودین. علی ها. اکای نورودین جواب نداد او دفعه ندرو او دفعه وارش ندرو بود. اکای ترینکاتیجی 2 6 دواره میگیری شیر بچا. اکای ترینکاتیجی میرم اگر خوب بگم دوام میتیم نه بگم همین خدا دام میکشم برای 200 روبل بشه فرانگو رقم یک میکشم شرکت جون هم کسات شما ده 2 6 اکای ترینکاتیجی 2 6 اکثر 400 روبل راکت کشه بچا بنا 400 روبل راکت کردم شما ده کسات هم کسات شما ده جون ویل بشه 1100 روبل جو هسته داشت ریمو ماشاءالله شد اکای ریمبو جون شیرپالنگ در اکان ساختا تو 100 داشتی 200 شیرپالنگ روی کردی میمونه 300 روبل برام دورم او مش شیرپالنگ امین جون اکای امین جون سلام علیکم شیر بچا سوزی خوبه اکای جون در اکان ساختا ولاد 200 اکای 100 میمونه میبخشید جوی ترینکاتیجی گفته 2 6 2 6 اختار گیرتاگی اکای جون اکای ریمبو جون بخشش 100 گوز دست من سوختو میکنم بو میگم تو اکاجون ما در اکان ساختا چیز بودی اکاجون هیچ نشه بودی رفته تا اکای تیلو تو رقم گنده خفایا افیرا پیش میکنیم رقم یک میریم اکاجون خوش اومده بودی زنم که شدت میکنیم اما اکای ترینکاتیجی فلان پاترا بودیرم میکنم اما اکای خوش اومده اکاجون ما در اکان ساختا میرویم اکای مهروج وارش کارتاش اکای نوردین وارد دروارگی نیست اکای ریم بو رقم 3 درو وارد رقم صدقه میمون جون ما 100 روبل اکای علی رقم 5 دای میمونه 100 روبل شیر بچا اکای ترینکاتیجی دیشو خو هفت می اکتی ختلو اکای دلشود هفت ایتیا ای وارش دگه شیر بچا کارتا ندرو واردی 7 4 میدونم خیلی 7 4 7 4 خودش دواره اکاجونو یک هفت وارده بود 1 4 7 او اکای ترینکاتیجی کو بنویس اکاجون اومد اکای ترینکاتیجی روی کدی 2 6 شیر بچا اختای کو بو بنویس اکا روی کدی هم اکاجون 200 کاروچ اکاجون 400 میمونه شیر بچا میرم میکشم رقم یک هم کسا خوش اومده کس میزن اکاجون رو بگیر 100 روبل 800 روبل 100 خوش اومده رقم یک رقم 11 رقم 2 هفت صاحبش رقم 2 20 رقم 3 شنگو اکای تیلو افید گنده خفای رقم 3 10 رقم 4 باشه اکاجون ما 12 رقم 5 11 رقم 6 اکای ترینکاتیجی که ندارم رقم 6 20 رقم 7 رقم 11 اکاجونو بوزیمون یا حدیثه شدگی های از ایسوکتومه که وقتی بوزیمون با واره شد رقم 1 رقم 2 20 کردگی های
رقم 3 10 کلاگه، رقم 4 12 کلاگه، رقم 5 11 کلاگه، رقم 6 20 کلاگه. 2 6 акаҷоно вара ана ки вара мешава 600 рубли. Кадоме ки вара даме дуроя кадоме вара медоя 3600 ай ҳаму рақам дикага рақами 3 меравем шерпаланго. алло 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 лабака охи акаҷон ҳар ҷаҳати агар одам будура мешава акаҷон агар надоран дахил метавон акаҷон ҳамон аси ки мо вара медонем 600 акаҷон агар вигри 3600 мешавад бача тамом хая ки мебивудан аси бихтиёр хига да акаҷони ма акаҷоно 600 рубли диката я одама мега ки вара дана гуфтум намешавад акаҷоно вара медуроем вара кадай 2 6 4 давара акай дилшод мега 4 давара дилшод 4 вара 600 рубла да 4 мегам да акай дилшод шерпаланг да акай меҳро 5 давара акай меҳро шерпаланг меҳро жака 5 давара ана акай акаҷоно рақам як се али вара да нестам вара да нестам рақам се 5 давара тамом акаҷоно рақами 1 3 7 давара холия то кашидан ва кадоме мега ошава кадоме мега согто метон мегум чанд казда пул мешава мерам акаҷоно рақами 2 крада рақами 3 меравем ама каса хушомаден до одам дурум акай дилшод шерпаланг дар акаун садқа пул дори акай меҳро шерпаланг ракета мекунем ой шерпаланг ракета мекунем шаҷо шерпача як 3-7 холия хушомаде акаҷоно хушомаден ҳама каса зиндаву саломат бошед оварги меҳрош ҳазор сал ракета озми акаҷон акай меҳроҷон дар акан садқа ҳаме омадак мегум таки пулот омад акай меҳроҷон душанбеси пули хел шерпаланг омадаги ҳазор раҳмат ки бо бурема бозиам мегзарони аздорун акай тило ту надор акай тило филта шерпаланг пас кун пеш кун акаҷон ой ма дорум надори акаҷон чи хале дори 700 вара дар бурдоми вара сух шерпаланг эфирта пеш ки дар акан эфирта пеш кун акаҷони ма меравем тақсимот мекунем акаҷони ма ду тақсимиш мекунем акаҷоно меравем далши рақами дикада буд рақами меравем давара ҳастай як 3 холия як 3-7 холия 3 4 5 3 холия ако як акаҷона мегӯяд сашу бахшӣ ҳам ютуб балоч мата да як охаи мондаги ӯ қадар сабши афсо чӣ қадар бурдно қадар мегӯ фақат то бая нигоҳ накун ҳам кафе мондаги ку ахир кун там ҷад уже ман рақам охи мо дар ҷо нависагим айҷа нафаҳмидитам шо акай меҳроҷон пулу домадагиаш шербача бешурем шакаҷона бигам акай тило дар акан садқа ина дидӣ бояд ту кадом рақамода бикашӣ ман ама меми ия даҷа ман я нигоҳ накун небуди акаҷон ҷон дар акан садқа доми хушомади акаҷонои ман акай меҳроҷон шерпаланг пулу домадагия акаҷон пулу домадагия акаҷон рафтем каси мезана ош шавад рақами 1-3-7 холия акаҷонои ма рақами 2 кадаги буд рақами 4 меравем 4 5 6 1-3-7 холия 2 меравем акаҷоно 4 каса тоқа мекашем 1 2 3 4 5 6 7 се рақам холия 1-3-7 мо холия акаҷоно каси мезанад 2000 рубл акай эшин хушомади чандя акай эшин эфирта пеш ки шербача акай меёш 1100 рубл ка шербача 500 рубл мемуна акай дилшод 4 давара дуроварда 400 рубл мемуна ка тамом каси мезана 2000 рубл ош шаваша рафтем рақами 2 калабда рақами 4 ҳуш мекунем рақами 4
رقم 4 11 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 باشه 11 رقم 7 باشه رقم 2 باشه که جانب ما رقم 2 22 اکا بول رقم دیا اکا با 20 زده رقم 3 می اوش شامگین مونده کافی که در جبود این اکا جانب اما کسا خوش آمده رفتم اکا جانب ما شیرپلنگا زنده باشه اکا تیلو تیجی اوش شامگین شیرپلنگ 2400 شیرپاچه در دست ما خوش آمده اکا جان خوش آمده شیرپلنگو سه لیچ کش میکنم تمام سه لیچ میکشین شیرپاچه سه لیچ میکشین تمام الان بارا نمه که بازی صبح نشوه من یوتیوب بخون باید بارا در موردی تو کافی رو افش کنم اما سراز همیست سراز کشنگی خوش آمده اکا تمام 4 اول لیچ 7 4 7 4 لیچ کنم تمام ریمو سه لیچ تمام اکا جانو اکا تینکتیجی دمیجه شیرپاچه باز میبینیم اکای تیلو همینجا در بازی میکنی شیرپلنگ یک پافتور یک تمام هم میتونه اکا جا میتونی میریم رقم 2 زده رقم 3 میریم شما اکای تیلو در اینجا شیرپاچه در رقم سخته اکای تیلو فیتا پیش شیرپاچه نستی این من 5 هست ای بلند مرا لیچ کتا بود خواه اکا جانو ای دوک میکشم تو اکا جانو اکای مهرو شیرپاچه بمونه تا 400 روبل اکای نوریدین شیرپاچه میمونه تا 300 روبل اکای علی رقم 5 میمونه اکا جان من آشیدی شیرپاچه اکای دلشد 7 4 شیرپاچه اختا میمونه تا 200 روبل اکای ریمبو رقم 3 اختا میمونه تا آت اکا جانو در اکان صدقه همین اکای تیلو دمیجه اکای ترینکتیجی شیرپاچه 2400 دوری دمیجه میمونه میستی اکا جانو همه اکای تیلو تیجی افیش خفای افیل من کلیسای میرم او شیراز ایک قزان زدم این روز بو لابا اکا جانو لابا اکا اکا جان او وارای 200 اکا جانو نفهمیدی او وارای هفته که تو گفت اکا جان ما او با وارا شد فهمیدی اکا جان 2 6 تا خدا وارا درآمد خید کده اکا جان وارات برآمد اکا جان ما 2 6 اکای ترینکتیجی اکا جان اکا جان افیرت گاندا خفایا افیرت خفایا افیرت پیش کنه هفت بودی یا بولگا با وارا شد ها با 2 6 دواره تا خخش مون اکا جان خید کده اکا جان اکا جان افیرت خفایا نه هفت هیچ کمک نه های بوزه که من نکشد اکا جان یک 3 و 7 خالی بود اکا یک 2 7 خالی بود اکا جان ما شیرپاچه افیرت خفایا اکا جان بازی میکنی اکا جان نه اکا جانوی ما اکای تیلو افیش گاندا خفایا اکا ما 2 7 اکای ترینکتیجی 2 7 صحیح دورا در اکام صدقه اکای اشن رقم 6 خولی اتوخا رقم 6 اکای ترینکتیجی میگیری بتم تا او اکای 5 اختار اکای ترینکتیجی کی نوزاد اکا جان رقم 6 خولی دور بتم 6 باز میکنی با 6 جواب نمیتونم اکای اشن در همینجا ای مهروج 6 اکای مهروج میتونم تو یا اودم میکنم کانکر بازیکن شوا رقم 1 6 اکای مهروج اکای مهروج 300 میمونه بازی را پاس زنم میکنم بازی ما اکای ترینکتیجی شیرپاچه دیر کدی پاس گام میتونم تا رقم 3 بازی را ما نمیکنم بچه کالیفا میکنم رقم 3 اکای ترینکتیجی 2400 دست ما داری رقم 4 دا
رقم 5 20 رقم 6 21 رقم 7 30 رقم 1 22 رقم 2 باشه اکا جانوی ما و رقم ساکا 22 اکا بود رقم 7 اکا تبریم میکنیم با 13 رقم 1 میره اوش شوایی اکا دال شاکا جانو بوده پازم با سپاس چی؟ رنگ با سپاس رینبو سپاس اکای ترینکاتیجی سپاس های بتون تا شیر بچه تیز جواب تو کشیدن رقم 3 خولی اکا جان اکای رینبو جان شیر پلنگ خوش آمد اکا جان هزار روایتی هر روز میدونید اکا ما بوزی میکنید زنده باشی شیر بچه خوش آمد اکا جان علی 5 اکای ترینکاتیجی 3 و 5 پاس خیلی گفتابلی در رقم بتون 3 و 5 من پاس تای رقم علی رقم میگیرم 3 و 5 اکا جانو اوزی جمع میتاک میرسم ما اکا والا پرسا با اکا میرو جان 3 و 5 اکای ترینکاتیجی گیرید اکای ترینکاتیجی گیرید اکای ترینکاتیجی پاس 6 پاس 3 جوش تمام اکای میرو 6 پاس 3 جوش دارم نه اکا اوجه اکای ترینکاتیجی گیرید اگه 3 و 5 اکای ترینکاتیجی شیر پلنگو ایخینا میشم اکا جانی ما او اکا اوچیرا دمو دادونوش رفت تمام گاب نیست که باشا تمام یک دو رقم 3 یک میریم باز اکا جانو من مو گام میتونم از بیاد تاسه اکا جانو بیش پرابلم بیش بازارا کسی میگه زنه اوش شوا تمام میرم اکای مهروج نویس اکای مرا بگیر اکای مرا خشش قطعی 3 6 پاس تمام اکای مهروج رقم 3 و 1 شه بچای خطای اکای مهروج 3 و 1 اختای میمونه اکا جان 100 رو بلود اکای نوردین شیر بچه رقم 470 200 میمونه اکا جان اکای علی 5 پاس کرده گیای 3 پاس کرده گیای تویش 5 اکای علی 5 پاس کرده اکای دلشود کارون 600 میمونه اکا جانی ما اکای رینبو گفتار پاس اکای تیلو هم پاس های اکا جانو رقمای خولیمون 5 3 تمام 6 گیری دو وقت گفتم 5 6 مخوله اکا جانو 5 6 اکای ترینکاتیجی 5 6 اکای ترینکاتیجی 5 6 ترینکاتیجی اکای ترینکاتیجی ترینکاتیجی 5 6 شه بچه خطای 2400 دوش میمونه 2200 میریم 1 2 3 4 5 6 میریم اکا جانو 5 6 تمام ترینکاتیجی 5 6 شه بچه خطای میریم رقمی یکم یک شویم رقم 1 10 اکا ایشون اوچرا دای بعد اکا وقتی کدوم میخوره اکا شما خوله میشه اکا ایشون رقم 22 اکا ایشون شه بچه 1000 رو رکت اکا بازی کن رقم خولی شما اینو بازی را بردان میگیریم رقم 3 11 رقم 4 21 رقم 5 21 رقم 6 شیر پلنگو 20 رقم 7 باشه اکا جانوی ما رقم 7 باشه 11 اکا جانا بوری رقمی دیگه اکا با 22 زده اکا اوش ها میگیم میرویم رقمی 3 باید بولگا میبینیم توغری اما کسا خوش آمده اکا جانوی ما در اکا سرکن چشمای سیاه داری قربان چمن ای خورک جادال مهمان چمن شما در اکا جانا خوش آمده شیر پرنگو کت میدنه اوش شوا رفتیم اما کسا زنده و سلامت باشه اکا جانو اکای نوردین اکای زودیه اوش شما میگیم خوش آمده
همه کسا خوش آمده. کسی که در کانال ما بازی میکنه 1000 عمل کلام خوش آمده. کسی که میاد تماشا میکنه 1000 عمل که دم میفیلم میشینیم. میرویم دالشی. کمی دیده داره. کمی سمیریم اوش آمده که زنده بود. سلامات. اکای میلیون شیر بچه در اینجا هست. اکای میلیون. اکای شینگر مفهوم یا کجا اگر با پوزیکشن باشه شیر پلان. راکت اکنون. داوود شاید یو بیست کجا نبرو کجا. اکای سمیریم. اکای مهراب سه یک شیر پلان گایختار. اکای مهراب جون شیر بچه. راکت اک سال دیگه اکای مهراب جون. موضوع بوم ببین اکنون وقت اینجا. ساعت داشت اکای مهراب جون راکت هم میکنی سال. اکای نورالدین رقم 2000 کجا میمونه 700 روبل شیر بچه. یا رقم دوری. اکای ترینکادیجی 56 اختا میمونه 2000 دکجون. اکای دلیشود 74 اختا شیر پلان میمونه 400 روبل. بریم 1 2 3 4 5 6 7. اکجون هم تا اکجون با اکای مهرو جمع تا جدال میکنیم بافکیم بانکامات رفته کنیم. اکای مهرو جا وجدان میکنیم بافکیم اکامون بانکامات رفته گای. داشتم به سیستم پارتای کانتاکت دیمونزا. خوش آمده کجا ما خوش آمده. بررسی بگو مکم. Добро пожаловать на наш канал Тринкатиджи. Я надеюсь, что это канал вам понравится. Поставьте лайки, сделайте, поделитесь на ваших друзья. Акай мелоджон ми акай али учра да менес. Хаф одам неса кажано. Хама да бози неса. Акай али омадак. Акай али фаменес шер паранг бози да медурун шозагам дисе пас одам хти. Акай мело шер бача мемона 1000 рубль. رفتیم رقمی سه هم بکشویم رقمی سه 20 رقمی 4 رقمی 4 باشه 11 رقمی 5 رقمی 5 باشه کجا ما 10 رقمی 6 رقمی 6 باشه کجا ما 10 رقمی 7 رقمی 7 باشه کجا ما 3 تکرار ترینکا با دوام میبینه که 3 توز میبره یا دیگه نمیبره 2 توز میبره. رقم 1 رقم 1 21 رقم 2 باشه کجا ما رقم 2 باشه 12 20 تویز اکجانو بول رقمی 7 واسه کاروزلا رقم 1 میره اکجانو هم وقت سخت شده که فرانگو کلاس میزنه او شاشا اکو با انگلیسی انگار نمیتونم اگر بو کارتون اگه کلمه انگلیسی هم بگم انگلیسی ما اکا سوزار همین انگلیسی رنگ انگلیسی ما هر دیده ساکا ریسرچ کنم میذارم اگه مورسی دو موشه کاتیش چاق چاق رنگ بازار که بریم دال شکاجو میوا تمام اکا دلیشو هفت چور پافتور هفت چور پافتور تمام اکا هفت چور پافتور شی بچا خوش آمده کلمه ما خوش آمدیم همه کسا خوش آمدیم با بازی ترینکاتیجی اکای عزیز ترینکاتیجی تقسیماتش میکنیم شب پلنگو میرویم رقم 17 به رقم 1 اوشاوا کس میدونه اوشاوا همه کسا دوبرو پاجالوا you welcome for you اکای مهرو شب پلنگ 800 روبل میمونه در اکانت صدقه اکای نورالدین شیر پلان 600 میمونه اکای ترینکاتیجی 1800 دکجون اکای دلشود میمونه کجون رقم تام دروری 800 روبل دکجون رفتیم بریم رقم 1 میکشیم رقم 1 20 رقم 2 12 رقم 3 اکای ترینکاتیجی شیر پلان
2400 داشتی. بگم با میگی شو. رقم 3 20. رقم 4 21. از میگم تا کسی نتیجی. رقم 5 10. رقم 6 22. رقم 7 باشه اکاجون ما 10. اکاجون بود رقمی 6 اکا اوشا میگم اکا با 22 زده میرم رقمی 7. اکای ترین کاتیجی 2400 رو وارد رقم در وارد بودم اون 2200 بود رقم دیگه در وارد اکاجون مون بود 10000 اکاجون مون بود رقم دیگه در وارد اکاجون مون 1800 رو شه بچا اینا بود رقم 6 در اکا 6 زده اکای ترین کاتیجی جو خوشو اکاجون نیسو شه بچا اصلا دا اگه باید ما تو خواهی نشد. اکای نوردین ایت شایسته. اکای نوردین جون. یکی رقم دورا 600 میمونه اکا. 700 داشت اکاجون 600 میمونه اکاجون ما. اکای تریکاتیجی دوباره در اومدی شیر بچه دوکان صدقه دوباره در اومدی 1400 مون همون تا بودی پارت تو 1200 مون اکاجون یا خود دیگر 2000 مون اینا باید خود دیگر 1800 مون اکاجون کارت زد چی میده ساعت بکنم؟ رقم 6 دادم بود رقم 7 میروید تمام شد لا برکا رقم 7 میری اکاجون گوش کن 2000 بود گوش کن 3 بار اکاجون ما 2400 گوش کن آخه گوش کن اکاجون ما ترا بفهم دا کسافه ما تماشاش میکنم گوش کن اکاجون 2400 شیر بچه داشتی در رقم 5 6 در آدم 2200 مون اکاجون باز گوش کن اکاجون 2200 مون با اکاجون 3 خود رفت گیم اکاجون 3 خود رفت گیم اکاجون 3 بار رفتم اکا قفاش میکنم اکا نوردی 700 داشته آخه اکاجون 2400 شیر بچه داشتی در رقم اکا 3 اکا نه چهارم بورا کارت زد شیر بچه ما همین طرح قطع اکای مهروج رقم 6 تا علیش کردم خیلی کردم اکای مهروج قطع علیش کردم اینی اکای مهروج 3 خود رفت گیم تران 3 خود رفت گیم اکاجون هر بتون خو یخی بوز کردین کو قطع مهروج علیش کردم شیر بچه آخه من بدون اکای اکای مهروج ما همین رقم 3 ترا یا بوربن خود رفتم اکاجون این حال بسو اکای مهروج شیر پلان نکی چسنا رقم 3 ترا ما چند خود رفتم اکاجون رقم 3 و 1 رقم 6 علیش کرده بود اکاجون اوز اکاجون اکای نوردی خود 700 داشته بچه اوز میام اکای مهروج جواب میتونم کفوندنش میگیرم اکاجون اوزی سوک توک نمون کاروچ اکاجونو میرم دالشی اکای مهروج شیرپلان جواب 700 میمونه اکای در رقم تمام شیرپلان 500 میمونه اکاجون اکای نوریدین 700 داشت شیرپلان 600 میمونه اکاجون اکای ترینکاتیجی اوز همین جواب شما 1800 داشتی کارت اکا زاد 600 میشه 400 با ابرون میگم 1200 شیرپلان اولا اینجا هنیخ شاید میکنم اکای دیلیشون 74 شیرپلان اخیتا میمونه 400 600 رو بود اکاجون ما اکای مهروج شیرپلان دمی جایی 600 میمونه اکای مهروج 3 رقم درو وارد اکاجون 3 اکای مهروج فهمیدم مهروجون تیا بر جواب شیرپلان همین رقمی 3 چندم برش رفته
تو همین مینوس کردن تو این مینوس کردن 600 موندگی تا تو همین بازی کشیدن ایش ایسونا که کجا پیش همین واسه خودت کردم برای رقمی 3 شدن میگیره مکجونو بازی رو من میکنه اگه نوشی دگوش من فهمیده سم تا بازی کنه هر مکجون رقمی 7 رقمی 6 زده به رقمی 7 میریم 11 رقمی 1 رقمی 1 22 رقمی 2 رقمی 2 باشه 11 رقمی 3 رقمی 3 باشه شیر پلنگو 20 رقمی 4 رقمی 4 باشه 10 اکای مهرو جان جواب شیر پلنگ رقمی 5 رقمی 5 رقمی 5 باشه 12 رقمی 6 اکای ترینکاتیجی که نوشی کن دا گوش میکنی گاو داده استم برای رازمو رقمی 6 10 اکاجونو بود رقمی яка ба 22 задай ака ошамага ма бурга ҳисоб мекунем туғри рақами 1 дурм рақами 2 мери ошамага ва рақами 1 кия акаи меҳроҷон акаи меҳроҷон шербача ила не акаи меҳроҷон хидмата я бор акаҷон бунавис ки охин ама акаи меҳроҷ шербача я бор ту бугу ки ҳамин рақами 3 و 1 тама 4 ход пони рафт ҳамин қаса каҷо хатини нав задагӣ 4 ход кадом ҳамин қаса шербача акаи самшукесам текида телефон аги меҳроҷон тафоку ман вақт акаи акаи тирикатиҷи шербача ина ҳоз эфир тами ҷада ака ҳастай тамошо мекунад ҳамин хебоша мегирам 200 рубл дабавис мекунам тамом мешава акаҷони ман من نگفتم دبابی نکنم من گفتم ایفی رو تماشا میکنم من دبابی چون میکنم من اووری نمایستم یا گم جوی وای نیست اکا ممکن خطا کده اکای پیک اینجا добро пожаловать на наш канал азиз тринкатиҷи ба дивара бин ба дивара ба фикрам ҳамам пас шагар акаҷон бин чанд ходра вараи 200 рубла буд чӣ буд намедонам 2000 зада буд не барои 2000 задаги 600 рубла а рақами 2 мере дальше мерем эфир тамом акаҷон эфир мо тамом акай пик эфир дай акай пик мемонум так рафтем акай меҳроҷон 600 шерпаланг мондагӣ буд акаҷони ма ана карта як зада акаҷон меша 1200 ду карта менушон 1000 рубл шерпаланг акай нуриддин 2 ахта шерпаланг мемона 500 рубл акаҷони ма акай тринкатиҷи 2200 дошти мемона 2000 акаҷони ма рақам дуровари шерпаланг акай дилишот 74 ахта шерпаланг мемона 400 рубл توغرو خاکای نوریدین ایمون ناوش 600 داشت با کارتا نگیرشه دیگه یا تا 700 بعد 600 و 500 شما بچه شما بوزی آفید اوخیش تماشا نکنید اولش هم ببینید اوخی رقمی اکای نوریدین شیبلان 500 موندگی همین خیلی اکای استراتژی سلام علیکم شوزوی خوب اکاجون رقمی 2 31 رقمی 3 رقمی 3 12 رقمی 4 رقمی 4 21 رقمی 5 رقمی 5 10 رقمی 6 رقمی 6 باشه اکاجونای ما 11 رقمی 7 رقمی 7 باشه اکاجونای ما 10 رقمی 1 رقمی 1 باشه اکاجونای ما 11 اکا بور رقمی 2 اکا باسی 1 زده رقمی 3 میره اوشا اکا استراتژی اوچه دا شرپانان بنویسید بازی میکنه اکاجون همه کسا خوش اومده شرپانانگو همه کسا خوش اومده همین بعدی برای اوج باید درخان داده ترینکاتیجی ده هو
بعد دیواره اونجا همه پاس شده حالیشون کنگیم تو زن بده همه اطلاعی چند کنه کنیم سلام شو گیری یه زنده و شکر سرجون دارم جنه کجان بگیریم طرفان میروی رقم 2 داره رقم 3 میدیم بعد دیواره ما دور رقم داریم چه با دیواره دور رقم داریم یه حال میبینیم هیچ گامه اکایی ترینکاتیجی حالش میکنیم اکای مهروب شرپالان 1002 شاکجان ما میمونه 800 روبل در رقم تا درون دیگه است بالا میگم اکای نوریدین جون رقم 2 شرپالان آیخی تا کجانی ما رقم 2 آیخی تا کجانی ما میمونه کجانی ما 500 دوش تا کجانی ما میمونه 1000 روبل او اکای ترینکاتیجی رقم 5 6 آیخی تا میمونه کجان 1800 روبل شه بچه 2000 داشتی اکای دلشاد 7 4 آیخی تا کجان میمونه 200 روبل 400 داشتی بریم داش 1 2 3 4 5 6 دو دستوری ایسا دو رکجان ایسا دو رقم 3 رقم 3 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 باشه 12 رقم 5 رقم 5 باشه کجانو 20 رقم 6 رقم 6 باشه کجانو 21 رقم 7 رقم 7 باشه کجانو 31 رقم 1 رقم 1 باشه کجانو 30 رقم 2 باشه 30 اکا بول رقمی 7 اکا با 31 زده رقم 1 میره اکا او شما میگیم باید بولگن نگو میکنیم اکا جانو او شما رفتیم داشتی همه کسا خوش آمده اکا جانو و همه کسا خوش آمده اکا جانو و همه کسا شیطانگا همه کسا Всем добро пожаловать на наш канал Ази Тринкатиджи. Ей. شما ده جوکر سلام اکای جوکر سلام علیکم شه بچه سازی خوبه کجا خوش آمده اکجا ما خوش آمده همه کسا میگیم خوش آمدیم کامودش نباشه بخشیش کم دیو میبینیم اکجا ما یکم جای دیدنش تفرقش ندارم مهروش سپاس باشه با یک باز میکنه که مهرو جون تقسیمش میکنیم میریم رقمی 1 میریم همه کسا خوش آمده رقم 7 داده سپاس باشه که یک قطعی بازی میکنه تمام اکای مهرو جون گپ نیست اکای جون سرم پاس میکنیم که بچه اینده باشه جوکر نوریاسی حاضر اکای جون اکای ایشن ده همجای اکای ریمو ده همجای شیر بچه اکای میکنیم اکای مهرو با میمونه رقم 1 میدرو اکای جون ما میمونه 700 روبلش رقم رو واردای اکای نوریدین جون رقم 2 میدرو واردای میمونه اکای من 100 روبلش 1002 شیر بلنگا اکای ترینکای 1800 داشت دو رقم تمام اکای جون میمونه تا شیر پلان 700 روبل اکای جون اکای دلشاد شیر پلان 200 داشت رقم 7 اکای جون ما زاد میمونه تا 600 روبل تمام انا میرویم اکای جو که سر بیمدا اوز اکای جون ايش هستی اکای ریمو همجایی اکای اکرام همین خونگی کدام بنویسا رقم اکای اکرام نستا اکای ماکس نستا اکای علی جون علی 70 علی 70 اکای ادریس اکای سعید 08 اکای علیف ده همجا اکای پیک اینجا ده همجا
акай ҷокер ноле аксара бигирим та акай ҷокер асера метавон акаҷоно биге биша акай ахтай рақами се акай ҷокер рақами се ака ракета мекани шепала наметафонум даршиба ака рақами се ҷокер ака ракета кин дар номрое ки ҳастай акай ҷокер ракета мекани шепала хушояд ҳар вақт ҳаста бачаҳо бахшиш ями так эфира ман мекунем барое ки мудома эшин чорчес акай эшин ҷон ба ҳамҷаи акай эшин шерпаланг дар акам садқа эфир галанда қафояд акаҷон ту ҳамин бозӣ да боша ака 300 400 да карта парто ҷои холӣ шуд якум одам дахир мемонун бозита бурдан мегим дар ватсапот менависем акаҷон мешав акаишинҷон ихе акаҷон очира эфир қафояту нафаҳмидест акаҷон акай тиринка гуки озума рафтиса акай тиринка шепалан ман нав ака эфир ахир кардам баъди бара ака як бор ака бетар рафтагиай баъди ва ака 3 бор ака дар хидат рафтаги ака 1800 монда бака картат задагия шепалан авох акаҷон бара туғияш сад ягон ҷои хатогӣ надора будро ака хам эфир таъхир акай тиринкатиҷи эфир та қафо ку шербача акай тиринкатиҷи эфир та қафо кун мақсад инҷа ҳами соҳиби асосии ҳами канал дорам ади соҳиби асосии ҳами соҳиби пешбараи канал ҳами адида 100% мега акай эшин ҳами фикр мада акай ҷокер о акай ҷокер яка ба бозӣ сахтачи акай ҷокер сумуд ома шербача менависе ки ҳами хити ё не акай ҷокер ҳама каса хушомаде мекушоем майлиш мега тамом акаҷон рақами 7 зада буда рақами 1 мерин акай ҷокер бинавис ки омад акай ҷокер рақами 1 21 рақами 2 11 рақами 3 рақами 3 12 рақами 4 рақами 4 11 рақами 5 рақами 5 боша акая 21 рақами 6 рақами 6 20 рақами 7 боша рақами 7 боша акаҷонои ма рақами 7 боша 20 акаҷоно бурди рақами 3 ака ба 22 зада рақами 4 меравем акаҷоно 21 20 тури рафтем ҳамада ош шава кас мезана шерпаранго акай ҷокер ош шава шерпаранг дуромади узади шав палха кафони ака меравем акаҷоно хушомада акай тиринкати ҷи шерпаланг илтимос акаҷон як бор дига эфета қафоки байни ман худ қафагӣ нашав акаҷон барое ки намехорад ягон бозигарое ки дадиран бозӣ мешавад на ҳақшона бихӯем акаҷоно акаҷонои ма акли мо медонем ин пули бигем ки ҳалол нест мо гуфта наметавем ин ҳалола не ки кор мекунем ин риск дадиран ҷо нахоем насиби ягон каса акаҷонои мо кор мекунем ки риск ягон каса нахоем кадоми мегам бо абрана қафо мекунем тамошо мекунем рақами 3 зада рақами 4 мерем хушомаде шерпа хушомаде добро пожаловать на наш канал азиз тиринкатиҷи акаи меҳробҷон шерпаланг рақами 1 айхтай мемона 600 рубл акаҷони ма акаи нуриддинҷон рақами 2 айхтай мемона 800 рубл акаҷони ма акаи тиринкатиҷи акаҷони ма 1500 мемона акаҷони ма 1700 дошт бале 1500 мемона акаҷон акаи дилшод 74 шерпаланг мемона акаҷон 400 рублет акаи ҷокер рақами 3 айхта акаҷон 900 мондагӣ буд мемона 1400 шерпаланг мемона рақами 3 бо медурум та бахшиш мана математика кам та сахт рақами 4 рақами 4 рақами 4 20 рақами 5 рақами 5 21 акаҷоно рақами 6 шерпаланго 10 рақами 7
رقم باش آکاجانوی ما 20. رقم 1 باش آکاجانوی ما 20. رقم 2 باش آکاجانوی ما 21. رقم 3 باش آکاجانوی ما 11. اکو در اکو ساتخا. رقم 2 21. رقم 5 21. اکو کارتون مبارش دگیای 11 20 10 20. اکو بالا درست خدی بالا بریم. اکا ایشون در اینجا شه بچا بشه که بالا دقیقش میگن توفیق. اکو بالا درو شیر پلنگو بالا میریم. اکو بالا درو شیر پلنگو بالا میریم. اکو بالا. همه کسا خوش اومدن کجانو همه کسا خوش اومدین چور بالا تمام اکای دل سوزی بالاش دیگه کجانوی ما والا که دیگه رقمی 2 رقمی 5 اکای دل شد بالا 300 کجانو دل شد اکای دل شد میگم چور بالا اکای جوکر جون 1000 پارت افتاد شیر پلنگ یا خود رفتم خود زد 1400 موندگی کجان والا جوی هست وارد آز اکاجانو میبین اکا ایشون جون همه جلبه اکا علی گو جو میشاوف کنم رقم کدومی که اکاجانو صاحبای رقم همه یا باری میپرسم نگرفتین داودامو که بیرون بازی هم میتونم اکاجانو من بازی من نمیکنم شیر پلنگو برای کی برای چندیا وارا 300 اکا جو که وارا 300 بدون تا شیر بچا اکاجانو کدومی پاس شیر بچو التماس بنویسین پاس ما دیگه داوم بسم بازی داوم بتین هفت وارا پاس اکای ایشون برای هفت نمی دروری جوکر سی برای اکا جوکر گفته جوکر سی الف هفت برای حوز اکا جمع همه اکا الف اگر اکا ایشن جمع تا داخلت میتونم رقم 2 یک شاش اکا مهروب یک تنه دروری شیر بچه ها ترینکتیجی ها رقم 6 اکا ترینکتیجی دا برای میدرورون رقم 6 یک هفت حوز یک صحیب دورا نه حوزی بسین اگر نتا هفت دا اکای وای میتون ایشون دا اکای ایشون رکت اکشیر بچه اکای ایشون رقم هفت رقم یک اکای مهروب میدروی ما میدونم اکای مهروج اکای یک دمک اکای مهروج اجداد میکنی جواب شنات هم میگن دا اکای علیف رقم یک میتون دا رقمی اکای علیف دا میتون رقمی رقمی 5 رقمی 6 میکشم اکاجونو اکای جوکر جون اکاجون صحیح دورم اما اکای اجداد دورم ما کشیدن میگن نتام دا اکای علیف میتون اکاجونوی ما اکای مهروج شیر پلنگ الف هست اگه ما یکم نمیشه اکای ایشون رقم اسی جو هسته اکای رقم اکای ایشون حساب شیر پلنگ جون در اکان سطح اوجا همو چک همه مهروج یک پاس برادم اکای علی یک کبوتون تا نه 5 6 اخیر نیست اکاجونو 5 سوی بوشت 5 6 برای اخیر خود تلکاتیجه 5 6 برای اچه بچا الف اکای علی رقم یک اخیر رکت کشیر بچا اکای ایشون رکت میکشیر بچا تمام اکاجونو در اکانس اکا گل سوی نکنم و مصابه گل سوی گوش نمیکنم چیزی منشه نداریم ترینکاتیجی بعد درمی از ترینکاتیجی را کامنتر منشه ما خوندم میگم اکاجونو من ندارم شما داوید چی میگم همه کسا خوش اومد اکاجونو ما رقم 5 رقم کدام رقم 6 میریم میرم این وارا کرگه 2 5 اکای دیل شد رقم 4 شد رو وارا اکای میمونه 100 روبلش اکای جوکر رقم 3 شد رو وارا میمونه 1100 روبلش اکای ترینکاتیجی رقم 6 شد رو وارا میمونه 1000 روبلش اکای ایش رکت هم میکنه اکای علی رکت کشیر بچه علی رقم 1 اکای ایشن توقع هفت اختا شیر پلنگ توقع هفت اختا یک علی فای رکت کن دیگه چندش 1800 دیگه چند 1800 اوجه همه جواب پرای جدا دارم که رکت کنه نه میخشورو کی میشه میخشامونه وقت دو
ҳама каса хушом чанд мон аз якилим 1000 мон бема бургам натиҷа бинам 1200 давара дуровардам 1200 накаҷо якилим 1000 дошти рақами 6 давара дуровардам шербача акай эшин 300 рой када акай эшин о шидем шерпаланг акай алиф ҳами хитам парта акаҷо о шавем бузя бикафонем омад акай эшин акай алиф шерпаланг партофти акай алиф ҳамин дабнес тамоматон партина партофти меравем акаҷоно мекафонем 5 када рақами 6 мерем кас мезана о шав акай алиф дар ҳаминҷа шербача хушомаде ҳама каса рақами 3 рақами 3 20 рақами 6 рақами 6 20 меравем рақами 7 рақами 7 боша омад акай рақами 7 боша 20 рақами 1 рақами 1 боша 10 рақами 2 рақами 2 боша акаҷонои ма 11 омад ма акаешон омад пурад рақами 3 рақами 3 боша акаҷонои ма 22 рақами 4 рақами 4 22 рақами 5 рақами 5 боша акаҷонои ма 20 акаҷоно вара шуда рақами 3 22 рақами 4 22 акаҷонои мо рақами 4 карага рақами 5 мекашем вара 600 меравем бо ман бургаи сон мекунам 20 20 20 туғри 11 туғри 5 6 короче 1800 900 меша акаҷоно 900 вара касе вараи 900 медура шерпанаго марҳамат менависем акай эшо вара медурои вара карагаи рақами 3 рақами 4 900 вара 900 вара 900 вара 900 тринкати ҷи мегам вараи 900 биги 5 шаша вара тринка 5 6 акай тринкати ҷи 1 2 7 ҳамин ман дер раки дода будам 7 эшин акай эшин 7 медурори акай эшин рақами эш акай эшин акоя дамако меисам акоя мепурсем дашам мекашим жон акай эшин фиротона пеш кин акаҷоно рақами 2 киямҷа рақами 2 акай нуриддин каш барада биги 56 эфирай акаҷонои тринкатиҷоз биохам ако пул кам бигиш 5400 шава акай рақамо холиай рақами 1 рақами 2 рақами 7 акай эшин гирифтай акай эшин ракета мекунем шербача 900 эшин рақами 7 гирифтай рақами 1 думон холиай бозингарое ки бозӣ кардания давараи 900 шерпаланго медураем вара 900 1 думон холиай салом алейкум хуб акай алишерҷон салом алейкум шерпаланг хоби вара 900 акай алишерҷон 1 ду хол медуро акай нуриддин вара рақам намедуро шербача ракета мекунем шерпаланг вара 900 ракета мекунем ҳама каса хуш омадем рақами эша ака гирифтум рақами 7 шербача ракета ака ҷоке рақами 1 тамом акай ҷоке рақами 1 шербача ахитай ракета 900 акай ҷоке дори 1100 давлеш ракета мекунем ҷои хулас акай ҷои холи давара рақами дия битунта акай ҷоке гутай рақами 1 дама 900 биги акай алишей ҷои холи ҳаст битунта шербача акай алишерҷон бадивара бадивара не ҳоҷ бадивара холи неста рақами 2 дар 900 холиай акай перевод
کدام من پریبول کرده اکادمی ما را بگین کی پریبول کرده اگر من نمیدونم که او کیه تقسیمش میکنیم چه تقسیم اکادیونو برویم اکو ولی نیست تمام نویسیم تا من شولدگی تیار مکجون اکی پول شروع کدای او اکی ترینکتیجی 5 6 درو واردگی ای الف دو تمام اکی الف دو اختای و شولدگی تیارم رقمی 3 درگه رقمی 4 میریم 900 روی ککجون تمام رفت مکجون ما تمام کسا خشم شولدگی تیار بود کجون شولدگی تیار بود شولدگی تیار بود کجون شولدگی تیار بود دست من خیلی زگی بود اما اکی میریم اکی ایش روی کدای او شیدیم شی پلان ترینکتیجی شی پلان 300 اومدگی کجون ما او شیدیم کجون او هول بی اکی ترینکتیجی توی رقم 6 تا اکی ترینکتیجی هول بیستو رقم 1000 داشتم نه رقم 6 تا پیش همین بازی رقم 6 تا این اکا داوره درواردگی 300 رو تامینش کردیم 1200 نمره کجون چخالی هر یک موضوع وقت چخالی سو میکنی فلان در اکانت صفحه بوربین دیتون تتا ترینکتیجی رقم 6 تا ما درواردگی بدون 300 دیگه دبای روی کاکا 300 دیگه روی میکنی کجون نصرف اکای شنجون پولی خدمت اگیار اکای جوکر اون هست اکای جوکر اکای رقم یک گریتگی شیر اکای الف رقم ده اختار شیر پلان الف رقم ده اختار او شیده مکجون اکای جوکر رقم 3 خیلی دواره میمونه اکجون نمره 200 روبلوش پلوس اکای ایشم پلوس اکاجونو همین اکای ترینکتیجی 300 دیگه می پارتوی میکفونیم 300 پارتو اکای ترینکتیجی یا بورگا میگمود یکنیم 1000 داشتی اکا رابینا داشتی رقمی 7 دواره درومد رقم 5 دواره درومد داشتی رقم 6 تا درو واردی بله رقم 6 تا درو واردی میمونه 1200 روبل 300 روی کنی 1500 میشه اکا 300 دیگه روی میکنی اکا جوکر جون 1100 داشت پلان رقم یک تا درو وارد میمونه 900 روبل اکا جون اوکی ترینکتیجی 200 نه اکا پلان میشه اکا جون او تو راکت اکا جون 300 اکا ترینکتیجی 300 روی کن اکا جون راکت اکا میکفون علی دقتی کی میره حکمی مازور مصلحت اومد ما اکا علی ترینکتیجی ما تیار اکا جون خوب میکنیم خشماده من میخوام بازی کروک نه نغز ببینم که ما هرش میکنم اکادون یا با عرصی گام بزنم добро пожаловать на наш тرینکتیجی кто хочет играть на этот канал напишите на комментариях мы заберем для ему мыша номер игра стоит 100 рублей братаны без перерыва мы работаем 24 часов до человека о русский софтвер по-английски you welcome in kanal Azi Trinkateji جوکر 1100 بله اکای جوکر جون شیر پلان 200 روبل دوری گفته سم اکاجونی ما در اکان صدقه 200 روبل دوری اکاجون همین اکای ترینکتیجی اب نگاه کنیم پلا پارتو باشه یا اون دیگه نه اوکی داکیم بیا اینا کسا شما کسی بنا میکنه یه بگم چند کلاس سنه میشه اکاجون کی مسئله کار شف محمد ناصر نیست شو شف او مزاج نیست و تو اکاجون رو یاد بگیری تو پیچش کنه یا بخو شف عکس بیارم فقط تمام کاری همیشه اونا پاتو اکا 500 پارتو تیشر پلان 200 میمونه اکای ترینکتیجی 200 روبل دوری میرویم اکای ترینکتیجی اینجایی اومد اکو کی قطی کی پاپای دیگه شد چور رفتیم کی قطی کی پاپای دقت کی میرکنه دوری دقتی چور میروی رکریم هزاری ویگش 5400 ما همیشه بعد میبینیم که این اجرات میکنیم اکاجونو ویگش 5400
آبشی 5400 ببین با من بولگا شیرپلنگو حساب میکنیم 1800 پلوسی 900 پلوسی 900 پلوسی 900 پلوسی 900 5400 اوه کافو تمام اکای دیلشات خطی اکای علیو رفته میراین دالشی علی رقمی 4 روی میکنیم Are you ready? اوه کافو ماکو دا اکای 5 11 رقمی 6 شفی چی میگه شف خیلی نمیگم رقمی 6 دا رقمی 7 21 رقمی 1 32 اکای جوکی رقمی 2 11 رقمی 3 باشه اکای جمعی ما 11 اکا تبریک میکنیم بور رقمی اکای جوکی با 32 زده او شما میگم رقمی 3 رقمی 2 میریم شیرپلنگ او شما خوش آمده اکای مکس جون میگید براتشکا جون میگید دودار جون میگید اکا جون میگید اکمی او شما گرمه اکای تینکاتیجی چون کار اکای تینکاتیجی کنید پاس میگید پول دور اکا جون میکشم دکا کارتلا ای جوکی جون شیرپلنگ او 5400 بریدی 2000 دیگه داشت اکا جون میمونه 5600 اکا جون اکای جوکی کسی اگه خواست نبود اکای جوکی دیگه رقم دوش کنید رقمی سر اکادش بود بود رقمی اکم گیریف تاک های سوله اوکی باشتا سیو ها چی میگه؟ بله اکای نفهمیدم سیو ها چه کده؟ شیرپلنگ رقمی 2 میلی او اکای سایمرو добро пожаловать ака ҷон ҳеҷ ҷо намерем очият нест акай макс агар бу бозӣ кунад баъд акай макс кити макс акай макс акай саид мурод соат мурод ҳоҷ якам бозингари сахта акай ҷокир як ҳафта биги 37 акаҷон 7 соҳил дора 7 буш акаҷоно баъд ин барамай тузанавиш мекунем меравем далши акай меҳроб шерпаланг меҳроб рақам 1 та 4 надуровардиё акай меҳроб рақам 1 айхтаи шерпаланг мемона акаҷони ма 600 рубл дошти 500 рубл акаҷон акай нуриддин ака акаҷон месавам тузанавиш акай нуриддин ду рақами 2 айхтаи шерпаланг мемона 700 рубл акаҷон 80 дошти акай тринкатиҷӣ акай тринкатиҷӣ 5 акаҷон айхтай 200 дошти овошидем акаҷони ма акай дилшод акай дилшод 74 шерпаланг айхтай акай дилшод 100 дори ракета мекунӣ акаҷон 100 дига агон тиша пас мекунӣ теша ҳафта тамом акай ҷокер яки ҳафти се акай ҷокера акай я ҳафта минус мекунӣ овошидем акаҷони ма рақами 4 айхтай акай ҷокер 37 5400 азад акаҷон 5400 мемона буд 200 дошти минусш кардем рақамта 1 2 3 4 5 6 акаҷоно мекушом бозиро пауза намекунем ҳазор бахшиш кам танҷа пауза шуд як тузанавиш кардем дарнеши мерем ду мерем акаҷони ма зиндаву саломат бошед рақами 2 21 рақами 3 12
رقم 4 11 رقم 5 10 رقم 6 رقم 6 20 رقم 7 اکا ماجوخ 11 رقم 1 باشه که جانوی ما رقم 1 باشه که جانوی ما 10 حالا اکا که جانوی داریم بازمون چی شد 21 12 11 10 چی شد 21 12 11 10 10 11 10 اکا بود رقمی دیگه اکا با 21 زده اکا با شما میگم رقم 3 بریم کارتا تاجیکستان داری تاجیکستان کارتا تاجیکستان اکا از بربنگ میشه که تو بگیر پارتای در رقمی چورا بگی اکا کی چورا پاس کردن چطور پاس کن یه شو چورا پاس اکا اوچیات هم هستی اکا سایمرو نه اکا ماکس رقم چورا میگیری اکای مهروش فوراتا یک خطی چور علیش کنون چورا بتون دک یک خولی میمونه برای که کجانو اولدامو چرا در شرپلنگو اولی میسته و کجانو اولی میسته میگیرم تمام رقم چورا اکای مکسا اکای جوک اکای سایمرو جون دیگه او چرا ندارم بعد یعنی اکای مکس خود بده اکای جون میتونم درست و کجان دالش بازی میکنیم همه کسا شما ای اسخات از بنک میشه و بافتیر میشه و اکای جون او دوشنبه سیتی میشه واده که اسخاتش شرپلنگ نمیدونم بعد جون دو تقسیمش میکنم بداریم رقم 2 زده رقم 3 میکنم بدون او شوا رقم مکس ما رقم شو تگیم رقم مکس باشه تو کشیدن رقم تکنه کجا بودی پاوز نکنه رقم ثبت دیسوکتو رقم مهرو رقم 1 اختا کجا 400 میمونه رقمی رقم نوردین رقم 2 اختا شرپلنگ کارتا زده کجا میمونه 1200 روبل کجا اکا ترینکا پل پارتوتی اکا ترینکا پل پارتوتی شرپلنگ اینجا اکا ترینکا جون پل دومالگه شرپلنگ میمونه 56 اکا ترینکا جون پل پارتوتی 600 روبل میمونه کجا 800 روبل دومدای اکا دیلشود باجو اکا دیلشود دادم اکا مکسا اکا مکس رقمی 4 پل پارتو کجا رفت 1000 روبل 100 روبل دومد کجا او شدیم کجا ما اکا جو که 37 اختا شرپلنگ میمونه 5200 او چرا همه خون اکا سعید نورون اکا اکمال تمام 1 2 3 4 5 6 نه شما کجا که بازی ما نمیکنیم هم پول دور اکا همین مکس اگر بازی کردن میبینی اگر اون خب پول میپارفتی بازی ما نمیکنیم رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 21 اومد رقم تریکاتیجی 800 اومد دو رقم دیگه توش 809 رقم 6 21 رقم 7 باشه که جانوی ما 12 رقم 1 رقم 1 باشه 10 رقم 2 21 اکا جانو کارتا مویا حدوثه شده رقم 1 رقم 2 21 رقم 5 21 رقم 6 21 اکا جانو 12 10 توگری اکای برادرو کارتاز مامه داره و 200 روبلی برا برادرو وارا شده رقمی 2 5 6 ماکس 6 وارا
اولی به اکای ماکس جون کیوش داکا ماکس تو چوری کو 22 yok önüme 22 şu 22 şu ya mütak akajon be şey falan akajonu ima ya mütak meysem akajonu şaş 22 diyor ay bla رقمی 622 بخشش میرویم رقمی 7 او شما میگیم اکای ترینکاتیجه بفکرمون اکای ترینکاتیجه او شما میگیم رقمی 622 زده رفتم اکاجونو دو تا توز بودم و باقی دوما 21 دیدم شاکر جوکر جون والا دیدم دو توز و خواستم یا توزو یا دهی یا دهی کلیپی چه باقی دو اکا آروی یا باشه آروی سروسما خوندن اکاجون او زکای اسپورت تموم شد او زکای ترینکاتیجی دست که ما از هم بزنم میگم برای چیکار خالی شد تمام اکای ترینکاتیجی رقمی 6 اکاجون زده اکای ترینکاتیجی تمرین میکنیم اکای ترینکاتیجی میگم آروم بشه اکاجون برای خالی خطاگی جامعی مقصد تاکی کم دیگران کشیدن نشه خطا شد من نسیم برای چیکار خطا شد در پیش ما اوشد رو برای که سه تلفن دو کامپیوتر ایش نشه ایش تماشا میکنیم ایش تماشا میکنیم ای مود تو نزدیک موزیک کرد اکای روز بگیر وقت دو ایترمون نزدیکی اکای جو که گام میشی شهر پاچا زنده باشی کاپ ندارم که دابوزیون میریم تقسیمش میکنیم رقم 6 داره رقم 7 بریم هوپا همیشه لکی گوش میگه امیستیزنگی همین اکای چکمسور دارم جایی میده که رسته شیمون میخون اکای مهراب شی پلان 300 میمون اکا جون اکای نوریدین 1100 میمون اکا جون اکای ترینکاتیجی 600 میموندگی بود اکا جون کارتر زد میمون اکا جون 1000 روبل اکای ماکس نه او اکای ماکس اکای تاکشا اکای جوکی 5200 میمون 5000 شه بچا اکای ماکس 100 روبل زکاس پارت اوتابدی اوش دین چیه ما داشت 22 همین رقم اکای جوکی شیر پلان تو ما 100 روبل روی کلاب دمی خیلی که ما بیا برگام زیر بانک بودم جوان دوستی اکای جوکی نه اکای ماکس گفت اکای ماکس اوز اکای جون همین اکای ماکس تیجی جواب متا او 100 روبل روی کلاب بازیش تموم شد اکای ماکس جواب متا اکای سرمو رقم شورامتون بازی میکنه اکای ماکس اکای فریدون دو اوچرا داره دا اوچرا میرسه اکای فریدون فریدون چی فریدون چه خاطر میسه فریدون اکا اوکی اکای سایمرو راکت اکا رقم 4 اختار شه بچا اکای سایمرو راکت اکا جون رقم 4 اختار اکای سایمرو اوکی اکا تمکنه بوزرم میکفایم شه پلنگو اکا جونم تست اکا که بوزمون دیر نشه اکا جونو doğru. Çok. تو da daha ucuz. Yine mi xətin fərqəzdə? Ama baran da اکای سایمون جوکی درجان خودوری با فکرم نه اکای جوکی جون همین ساعت 5 کس اکای سایمون پلوش روی کدر 700 میمونه فراموش میکنیم که جون با میگین شما موقعش میکنیم چه آقای وادی با شامپون را چون میوری چی در رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 10 اکای دیگه اون شدی خوبی اکای 5 22 رقمی 6 باشه اکای جانو ما 20 اکو
бурди ягон кард. Рақами 7 22, рақами 3 22, рақами 5 22. Ако мезанем мерем вара 200 рубли. Идом аниқ туғри гуфтум вақтирам. Рафтем. Ана акы мерем акаҷон вара кадай. Вара кадай рақами 3 5 7. Акай саимро гуфта 4 давара. 4 меҳроб 2 давара. Оли бе акай меҳробҷон. Рақам та биги меҳкай меҳроб. Ду соҳиб дора ку? Боз акай Нуруддин ака ба метум та акай тринкатиҷи 6 адро варда. Акаҷон нима? Як ду соҳибот хушон бигирам метум боз акай Нуруддин ата ба ма дия да акай меҳроб метум. Акай Нуруддин варда намедуни 200 рубла да. 200 о акай Салимоҷон 201. О акай Дарвиз да очирати. Салом алейкум акаҷон. Чорум очирата акай Салимоҷон дуромадагия сеюм очират хита акаҷон. Хуш омада ҳама каса ма медурам. Оли бе акаҷон. Рақами дирам метум да акай акай меҳроб да. Акай меҳроб рақами да айхидир. Над вай нагирифт. Акай меҳроб да айхидир. Рақам 1 ки мегира? Рақам 1 бутум да акай Дарвиз. Акай Дарвиз рақам 1 айхидир. Оз ба ма соҳиб шапурсим. Дарвиз холи. Оз бе. Акай меҳроб рақам 1 бутум. Паси акай меҳроб дура мегирам та як пас бошим метум да акай Дарвиз. Ҳама каса. Ҳама каса хушомад шерпаранго. Як пас. Акай Дарвиз як айхта шерпаранг акай такмили 200 рубли ай. Ҳама каса хушомад акаҷонои ман зинда ва саломат бошед. Ако шумо ракета кадам бигирем тимос. Ракета кадам бигирем кадами сум надора акаҷонои бозиро ман накунем акаҷоно дар акаунт сабқа. Акай дар дага ҳоди. Тамом акаҷон то туфра ме партик можу каштаги тайёр картара. Хушомад акаҷонои ман мерам мекашода. тақсимш мекунем. ана ки рақами 5 7 карагем. рақами 6 акум вара карага акаҷоно. рақами 7 тоз акум вара карагия. ана меоз пурситан да. ба 22 зада ба рақами 7 акум вара карага акум вара мерем рақами 1 мекашем. ҳама каса хушомаде шерпаранго ҳама каса хушомаде. Зинда бошен, зинда бошен, зинда бошен, зинда бошен, зинда бошен. Номер кадам. Фурсаду шерпаланг омад. Медавем. Вара кадай рақами 357. Акай меҳроб рақами дира дуровардай мемона 100 рубл акаҷони мара. Акаи тринкатиҷи рақами 6 дуровардай акай мемона 800,000 дошт. Акай Саидмур рақами 4 дур варда месадаш. Акай Дарвиз рақами 1 дур варда шерпаланг ҷӯ шуд. Рови кард оо шидем. Меравем мекушем рақами 1 мекушем акаҷоно. Тайёрем. Мекадам. Окей ози. Рафтем акаҷон. Рақами 1. Рақами 1 11. Вигиш 1200 акаҷоно. Рақами 2. Рақами 2 11. Рақами 3 секе. Акай ҷокер. Рақами 3 20. Рақами 4. бале вара 200 рубли акай ту чанд рӯй кар акай оз акаҷон мебинем та. Рақами 4. Рақами 11. рақами 5. рақами 22. рақами 6. рақами 6 боша 11. рақами 7 боша акаҷоно. рақами 7 боша акаҷоно 11.
Акаҷоно бу рақами 50 ака ба 22 задага бо мери соуш мекунам. 11 10 10 20 10 11 11 туғри рақами 6 мерем акаро мегӯям ош шава зинда бошем. Поли шумо да барори чи пас поли шумо да барори ко ака ҷокиҷон рақами 37 пас када шумо шерпаланг 1000 ава қатимо музика да ватсап менавис акаҷон пул та ози акаи акмал ҳамиҷа даи акаи акмал шерпаланг дар инҷа ҳастӣ ози акаҷоно бошояд нест масия мегирем ҳоли акаҷоно коз мебинем ки чанд холи меша метунам акаҷоно акаи акмал нестан акаи фаридун ҳамҷаи набоша акаи дарвиш акаи фаридун ҳамҷа шербаша як пас картаи ҷокра гирмада кадомиша бигирум 37 бигирум битум та чави битум акаоз бесто як так месам ака меӯж камитем ба дастам битем акмал чанд холи ҳоз ака акмалҷо дар инҷа бисум чанд холи акаҷо акаи меҳроҷ газа кадом рақама битум та 37 кадомиша битум та акаи меҳроҷ шерпалан тамом акао яка 7 мон холи ака акмал яка 7 мегири шербача рақами 5 рақами 6 мерем акаи меҳроб рақами акаи кеда акаи маданаси тамом акаи ҷо кеози перевод мекунам акаи акмал акаи меҳроҷ ошен шерпаланг тамом акаи ҷокиҷои ҳамин так акаи акмал яка 7 мегири шерпаланг акаи нуриддин шерпаланг мемонад акаҷо 1000 акаи тиҷи 5 чаша яхта акаҷон рақами 5 зада мемонад акаҷон 1200 800 дошт акаҷон ду карта минус мекунам акаи саидмурод рақами 4 дурварага акаҷон 400 рубл 500 дошти акаи ҷокир айбози поли буромадак 5000 дора зироиш мекунам додум пакаи акаи меҳроҷ саятияр акаи дарвеш чанд рӯй карда будӣ акаи акмал алан як 7 бутумуд набошид акаи дарвиш метун оли акаи дарвиҷон акмал ҳо буда як 7 метун небига акаҷон 200 рубл дарвиҷон акаи дарвиҷон мондагия шерпаланг 100 рубл дори акаҷон акаи ҷо ки ма алала ватсап домадисам пули хата мекунам акаи акмал шерпаланг ҷавоб бути акаҷон ҷавоб натума бутум бирава акаи ҷокӣ ному фамилия чӣ мебуроям ман бинависа ватсап ма бинум акаҷон акаи акмал ҷавоб надодад акаи дарвез як 7 бутум акаи дарвиз як 7 шербача бутумуд акаи дарвиз дар акам садқа шерпаланг дар акаҳом садқа ҷавоб бутен илтимос мегирам акаи дарвиз як 7 айқидуд як ошидем шерпаланг акаи ҷокер мада бинавис мада дар ватсап бинавис рақами 6 мерем ки ном фамилия чӣ мебурад рақами 6 20 рақами 7 рақами 22 рақами 1 рақами 1 боша 11 рақами 2 боша акаҷоно 22 рақами 3 боша акаҷоно 10 рақами 4 акаи маъруфҷон биромада ака переводи шомад акаҷон ина рафта рақами 4 20 акаҷон гузашт дар ҳамин комментария бинавис ки гузашт
رقم 5 باشه اکاجون ما 11 اکو رقم 7 22 رقمش 2 22 اکاجون میرم بازی براش صدی کدام میداره اوشا اکای معروف جون شیرپالا یا بودن اسکن پولت گذاشت اون در رقم سالتا اکاجون ما اصلا بچه‌ها بفهمن که پولمو ها بوگم مرکز میکنیم میرویم برا کدونو اوی دا شیر اوی اوماچ اکاجون دا کامنتاریا شیرپالا دا کامنتاریا بنویس اکاجون ما اکای معروف جون هوزی اکای معروف جون بنویس برا کدا اکاجونو دو هاف صاحبای رقمو سه رقم داره اکای ساید مرو رقم 4 شو میدو وارد رقم 4 شو درو اول اکای ایشون جون یک 6 3 5 صاحبای رقمو اکا 7 خوش دواره اکای ایشون یک 7 خوش دواره اکای ایشون جون 7 خوش دواره صاحبای رقمو که یک ها خولیه یک خولیه یک اکی میگیره اکای درویز هم میگیره یک اکی میگیره اکای 5 6 برا 5 6 برا اکای ایشون یک اخیدو اکای ایشون یک اخیدو راکت اکا ایشون یک اخیدو ترینکاتیجی 5 6 اخیدو همین سه نشان سی داشته باشید میگیرم نه اکای شامستان دورتونه کریتو اکای ایشون درامتم تا شیرپالان یک ده اخیدو سوی بشکی اکای نورودین بافکی اکای نورودین وارا نمیدوره درامتم تا جلو اکای ایشون 600 دلار که رقم یک سه توزیع بخشش 3 میتونه 3 اکای ایشون رقم یک سه اخیتای او زمین اکای مهرون نمیدونم دا بشو میرویم اکای مهرون چه که جواب نداد اکاجون ما بافکینم اکا خو افش کافوی اکای ایشون رقم یک سه اخیتای اکای ترینکاتیجی 5 6 اخیتای اکای سالمو رقم 4 اخیتای میرم میکشم بوزینم ما نمیکنه رقم برکت اگر رقم 7 رقم 1 میری اما کسا شما شوی پلاگو میرویم شیرپالا شو تمام اکاجون ما ایشون اکای ایشون یک سه اخیتای یک سه هر جایتیای دیگه اکاجون 600 رقم اکای ترینکاتیجو باید مثلا ما بچه‌ها کندوار پر کنیم بیگ استول شد چقدر اکاجون یک از دواره بدوره که اینترس نمیشه همه رو بدوره 1800 کسی دیگه او شاش میگه بومی دانش بودی میکنی یک سه اکای ایشون مثلا اکای تکلیف کنه 600 رو بیام چیزا رو الکس اکاجون اول بکی بوام که خطو کنه چی لا اکاجون Fala. لا فهم اکاجون الو چی اکاجون اوخه اکای ترینکاتیجی چه با چی پرابلم اش دکا اوخه اکا این ما همه آدم اشتگی ما قد تگاهست همجا خطاگی چی شد اکاجون اکاجون ترینکاتیجی شیرپالا چی اکا تا ترینکاتیجی فهمیدم همینجا چی کم بودیشی در بازی ما اکاجون این حوض دوباره بچه او اکا مزاش نیست اوخه اکاجون ما واره پر کنه میگم ما در بفهمتم با یک آدم روش میکنم اکاجون ما اکا بازی تیز میگذاره میشه اکاجون اکاجون گذراندن ایرو زاویس نمیکنه ای پول زاویس میکنه پول گذارمو جوش میکشم اکاجون این خیلی اکاجون ما اکای ترینکاتیجی تی جتو قبوز نکردیس کو خود جب خاطر آدمو بوز کنه در کاس اکا تمام رفتم اکا مزداوی
акаҷонои ман айспас тиҷдат намекунем меравем яками ҳафт якам кана яками агар бозига мешунша акаҷоно шерпаланго дар акаун садқа акаҷоно пулотона бо время резка бозика кадоми бозига яками ҳафт якум бара када яками ду меравем шерпаланго рафтем я бача саат акаҷон мара занг мезанам агар хати о гавзанам ки 600 ака ишинҷо 600 ма шерпаланг кадор ама ای بلد دو خمی سروسیمان بکنیم باور کن اکاجونو برای یک کار میل چی در اکاون سکتا اکای منجون شیر پلنگ میزه خولیش هم میتون تا نه خولیشید اکاجون نه خولیشید نبید اکاجون نیست اکا علی شیرجون اول جوی خولی نیست رقم یک میریم شماده هم اکاسا شماده اکاجونو ما شماده پولوی اکای ایشن پولش اومده میرویم کو اکی سوکتو کنیم اکای سایدمون رقمی 4 دور واره شیر پلنگ میمونه 100 روبلش اکای ایش رقم یک 3 دور واره پولش اومده اکای نوردی 5 واره اکای مورا میمونه اکای ترینکاتیجی شش اکای ترینکاتیجی دور وارگی بو بگمود میمونه 600 روبل اکاجونی ما اکای ایشن میکشون شاکاجونو دیگه بوزیرا ما نمیکنیم اکای طلب سلام علیکم جوی خولیشی بنیز اکای طلبیون تمام نمیتگیم تا رقم 1 21 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 22 رقم 4 رقم 4 3 تا کرور رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 باشه 20 اکا بول رقم 4 اکا درویز زده رقم 9 شاید کشته میدونم اکا او شامگین واسه تا کرول زده رقم 5 میریم شما دم اکا کو هم اکا خوش اومد اکا جون من هم اکا خوش اومد اوش شوا اکا سعید مراد رقم 4 ختی اکا سعید مراد بوده اکا سعید مراد اوش شوا اکا سعید مراد من گفتم که نماز من نمیدونه که رقمشو نمیدونم درویز هفتو اکای علی شه دا اوش شدی اکاجو اکای طلب دا اوش شدی شرپلند هم اکاسا خوش اومده من گفتم که بازی تا اویستا گذاریش مثلا برای اجداد میکنه که هم اکاسا بسم 1800 مثلا 5 6 پافتور باشه اکا ورپچ که پافتور یا پاس اپی بو همه اکنه که 5 6 براش خنده بخندیم با همین سه خراب حالا چی می‌ریم رقم 4 زبر رقم 5 میره اکا تین کاتیجی نفهمیدم گفت خیر پلان 5 6 پافتور من میدونم بازی را ما نمیکنه شیر پلانگو دیگه یگان زرا یگان مایدا یگان گار اکا علی شیر پلان دا او شراتی اکا طلب دتی میرویم اکا مهرو اینا اکا رقم 3 نیست اکا مهرو همینجایی 5 6 پافتور تمام اکا مهرو نیست اکا دارید اکا علی شیر مدروی رقم 3 تا اکا علی شیر رقم 2 میمونه اکا نوردین میمونه 900 روبل اکا علی شیر همین سه میدونه اکا ترینکاتیجی میمونه کاجون ما 400 روبل اکا سعید مراد میمونه تا کاجون ما 1800 روبل در رقم صدقه اولی بیس اکا کدوم پول پارت ما بگین اکا درویز پول پارتوتی الله نمیترسی زندگی اکا جون گفت 100 فویزای اکا فروقات درویز خول اکا 400 دوم اکا جون میمونه 200 روبل این همه اکا درویز اکا ترینکاتیجی میگه که تو بازی را پاس میکنی اکا علی شیر همینجایی اکا علی شیر فروقات ای الله اکا جون گفت 100 مو ادامه سوید نمیتونم در کانال ادامه که بازی کردگی نیست ازار نیست نداره اکا خودم میگم که برو گناه های اکا علی شیر همینجایی اکا علی شیر جواب نمیده اکا علی شیر همینجون ما چی بازی اکا علی شیر اکا همینجون ندروی اول به اول اکا طلب ای اکا تدروی کی میگه که من پاس میکنم بازی را تمام اکا درویز جون تمام هیچ کنا میگه که تو پاس میکنی بازی میکنی اکای طلب ترینکاتیجی کی میگه
طلب چند خالی رقمی 3 اکای طلب رقم 3 خالی های اکای بورسه حافظ میگرفت تای رفتن میگه متبیگ میگه تمام اکای طلب 3 دو دومد اکای طلب 3 دو رکعت که شیر بلند خیلی ملو را بگی زحمت اون راست میگن چیش میگه آخه راست میگه Bu ne kadar hoş bir bu duruyor ya. باشی رو هم درآمد نصیحت میکنی راست میگه کس درمان یا گوش میگن اوش راست از میگه برای الله باشه یگان کسی گفت راست میگه 100% در کارمون گناه ار وی پی جو اکا اوشرا دایی اکا امین جون Ben nasihat. هیچ جان اکا امین جون جای خالیش می اکا آدم ختی بعد دیم Kral خواندم پی لو. خیلی رفتیم شف. به سوال باشه میخوام واسه Ben خیلی شف میخوام. دیدون دینا چخلی موس خوندین در جماعت کشمو هر دو باشه. اکا جونو اوخی اکا ترین کاتیجی میگه بوزیتا سیس میگذاری او خدمت. اجداد کالیستا اکا جون که من پول آپارتمان بکشم اکای طلب 500 شما در اکا جون 400 رو بلد رفتیم رقمی 5 میکشویم رقمی 5 12 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 21 رقمی 1 رقمی 1 20 رقمی 2 رقمی 2 12 رقمی 3 رقمی 3 من گفت شما نشیرو نه دا رقمی 4 رقمی 4 رقمی 1 20 رقمی 4 باشه اکا جون ما دا رقم 4 رقم 1 20 رقم 4 اون چه سر بالا کردی ترا چی تایی چون پدر همین آرادتی ایسته رقم 3 20 رقم 4 دا اکا جون خوش جوانی دز غار درو زدی واقعا شما دا اکا رقم ها با 20 زد اکا گذاشت اکا خود رفت رقم ها با 20 زد با ایسو میکنم 20 11 20 دا توغری رقم 1 میدم اکا جون خوش اومدی که پلنگو رقم 7 کیه همه کسا خوش آمده شیر پلنگو و همه کسا خوش آمده همه کسا خوش آمده دیکتو علیش اکای ترین کتیجی جان شیر الله همه قودم آینه بوزی روزه تو فقط روزی نیستی دیکتور علیش که تو را میگو تو آفی چرا همونه بگرده بودی میشینی صرف öz رفته özü من نمیدونم کی اکا جونو کی در این بازی هست اون کامدی هست خیر اکای ترین کتیجی که روزی نیست اکا جونو اکای فیردازوش سلام اکا جونو سبشین تو خونم داو دانا تونستم تا با اوشیات شیر فلان اکا جونو که همین بازی اکا جونو چی کامدی التیموس بنویسید اکا جونو کامدی شک من کامدی را اسپریت کنم چند قیمتونو دارید هم مثلا من چند قیمتونو بازی را داونده سنزورم همه کامera است اکا جونو اما چند یگان کامبودی نیست در 10 سکون بوزرگ گذارم نمیشه که اوفا کجا مگر این دیکتور علی شاه علیش نمیشه وقت نکاتیجی دیکتور بازی برو ما اکیت رقم 3 میمونه 300 روبل شیر پلان اکیت نکاتیجی زنده باشه اکیت نورالدین رقم 2 میمونه 800 روبل اکیت ترینکاتیجی رقم 5 چادر اکجون رقم میمونه 200 روبل اکیت سایدمو رقم 4 میمونه اکجون ما 1000 700 روبل اکای درویزه که 700 رو کارتا زده که کجا میمونه 600 روبل شه پلان 200 داشتی میره ما رقم 1 میکشیم همه کسا شما در کجا رفتیم رقم 1 21 رقم 2 20 رقم 3 10 رقم 4 12 رقم 5 رقم 5 باشه 20 رقم 6 رقم 6 11 رقم 7 باشه اکا 11 اکا جانو بربوری رقم کدام شد معلوم بربوری رقم 1 اکا با 21 زده اکا او شامگه ما میبینیم توغری 11 توغری 10 12 توغری رقم 1 زده رقم 2 میشه شیر پلنگو او شاکا جون میگیم همه کسا خوش اومدین شیر پلنگو خوش اومدین زنده باشه شیر پلنگو
همه اکای تریکاتیجی بیسون آزده که شیرپلنگ بود اکای شیرپلنگ زنده بود او میگیم گفت اکایمون گفت توفی گفتی شیر همه کسا شما در شیرپلنگ هزار آمد کما که در این بازی محافظ بگی شما میشتون نه اکای تریکاتیجی هم بود اینگه دیسازه پروسا هفت قطیزت رکجان دو رقم درو وارد شیرپلنگ رقم یک هفت اختر کاکجان اکای درویجان رقم یک هفت اختر شیرپلنگ رقم یک هفت رقم یک هفت اکای درویزای نه او کنسان رقم یک ده بوز رکجان آفامو اکا بزرگاری خو همه آدمو تست جواب اکاجان رقم دو میروی اکاجانای ما زورم بخدو همین ما چند همتون میس و اکاجان در اینجا پروس کارت کشی اصفهان چوکی که میکنه خیلی سر اکاجانو چند زورم براس نمیکنم اکای طلب شیرپلنگ میمونه 200 روبل اکاجانی ما اکای نوردین میمونه اکاجان 700 روبل شیرپلنگ اکای تریکاتیجی او شده اکاجانی ما اکای ساید مرو رقم 4 اختر اکاجانی میمونه 1600 روبل اکاجانی ما اکای داری 600 داشت میمونه کارت زد اکای 1200 بشه بود دو کارت مینوس میکنم 1000 روبل شیرپلنگ میمونه رفتیم اکای ساید مرو اکای تریکاتیجی بازی کدانی باشه اکای تمکن رقم 1 رقم 2 برید رقم 2 20 کاش رقم 3 22 رقم 4 رقم 4 باشه اکاجانو 20 رقم 5 رقم 5 باشه 20 رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 باشه اکاجانو 10 رقم 1 باشه اکاجانو ما 21 اکاجانو برمولی رقمی 3 اکا با 22 داده اکا اوش شامگیم 20 توگری رقم 4 بریم همه کسا شما در اکاجانو شیرپلنگا زنده باشین صد پولیز اکا در ویجو صد پولیز تا اکا هست بودم که قطعی اکا مختش دیگه من میدونم قطعی اکا دوز همین خیلی اوکی تا اکا بگیم راستی سلامتش کم طرف خوب نیست بیسون نیو کم طرف خوب نیست بیسون کشته نمیتونم اکاجانو ولی با نزدیک کانال میکشو کانال گراندیوز میکشویا آدمای 300 دلار 400 دلار و میره بود همه اکا پایوست بشه خطر اکا بازی میتونه ولی اکاجان باید دیوانه دیگه در اینجا میشینه اینجا شوگیر بسیار خیلی برسیم خود بود داولانی خطی او میشینه اکاجان شما حد مطلقا همین ساعت دیگه کنیم من دورم من سیدیم من فهمید اکاجان من دورم کنم نمیداری اکا یه حافیز که خودش با اکا بلوگیره این خدا دروغو مکنه این 7 سالگی رو گایسی فیلمدهیشه رسی فیدهیشه که دادری کانال باید رفتم رقم 4 میرم اکاجان رقم 3 داده اوش نمیگه شیرپلنگو زنده باشه همه کسا شده اکای تریکاتیجی شیرپلنگ اکای تمکنی اکاجان من پول تمه بینم آدم شما آدم شما آدم شما اکای تمکنی اکای تریکاتیجی پول نیومده در اکای تریکاتیجی پافتوری با اما دورم کانال توشه کانال دورم حضور شده همون اکای طلب رقم 3 اختر اکاجان میمونه 100 روبل شیرپلنگ اکای نوردین 500 میمونه اکاجان اکای طلب جان بخشش رقم 3 زدگی بده میمونه اکاجان ما 700 روبل رقم 3 اختر 700 روبل اکای نوردین جان میمونه شیرپلنگ 600 روبل 700 داشت اکاجان اکای تریکاتیجی پول میپرته اکای سایمرو میمونه 1500 اکای درویز میمونه رقم 7 شکر امیه میمونه 900 روبل اکا انا اکای تریکاتیجی اکو جوابت 5 چشما 5 6 میدون تو اکاجان اکای تریکاتیجی شیرپلنگ او میگه رو اکای تمکنیم اوپا اکای پول شما اون خدا اومد اکای پول شما 600 اکای میمونه 400 روبلش مکشویم اکای تریکاتیجی پول اومدگه شیرپلنگ 600 روبل اومدگه مکشویم رقم 4 رقم 4 10 رقم 5
رقم 5 شرپلنگو 11 رقم 6 رقم 6 شرپلنگو 22 رقم 7 او رقم 7 باشه که جانوی ما سالو چی دا 20 شف رقم 1 اونا جدا شف رقم 1 22 شرپلنگو رقم 2 رقم 2 اکا جانوی ما زنده و سلامت باشین دا رقم 3 باشه اکا جانوی ما رقم 3 باشه اکا جانوی ما رقم 3 20 اکا جانو بول رقم 6 اکا او گفته با 20 زده رقم 7 میروی اما کسا شما دیگر فرانگو زنده و سلامت باشه اکا جانو بوزه پیش میبره اکا نتیجه او چه اکا؟ آتشه برو من سردی؟ بشینه؟ چی میگه؟ اگر خورمون زمین رو گفتن که مثلا این از ساخت بودم خدا خدا خورمونو؟ یا نه بگو اکا کی؟ بگو بزرگ بزرگ همون هیچ کمان نگفتم هیچ تشتگه بود رقم 6 زد اکا جانو رقم 7 میره او شرکت میدن زنده و سلامت باشه اکا جانو ولی جب فلوس اصلا دوازده نمیشه اوشیرت های اما کسا خوش آمد اکا جانوی ما زنده و سلامت باشه اکا جانو شرپلنگو میرویم اکای طلب شرپلنگ 600 میمونه اکا جانی ما اکای نوریدین 500 میمونه اکا اکای ترینکتیجی رقم 6400 داشت اکا جانی ما میمونه 800 روبل اکای سعید مرو رقم 4 مجر میمونه 1400 روبل اکای درویز میمونه اکا جانی ما در رقم تامه دروری میمونه 700 روبل رفتیم رقمی 7 میره بخون چطا نه بارا بود یک 22 شد با اولی بی حال بین دستش رقم 22 که اولی بی اکای طلب جون اون نه همین کارت هم یک کابینه یک ای رقم چند هم میگه اکا یک 21 اکای طلب تورامون تورش 21 کدی اکای طلب تورامون اکای طلب 21 خطون 22 گفتین تعویض کنم شده نه اکا 22 نشه پلنگ 21 رقم 6 هم 22 گفته بود مخجون میره و رقم 7 رقم توغری اکا رقم 7 20 رقم 1 11 رقم 1 11 بلند بلند خون رقم 2 من اکا رقم 2 22 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 دا رقم 4 20 اکا تینکاتیجی دیدیم شاشه پلنگ خود دلگه رقم 6 زاد رقم 5 21 رقم 6 باشه اکا جانه ما 22 اکا جانه بازی مبارش ده رقمی دو خطی رقم 6 22 خطی زده میره با مرسوم میکنم 20 11 20 20 20 اکا جانه وارش رقم 35 مون رقم 36 مون اکا جانه وارا میدرویم وارا دروها شرپلنگو وارا میدرویم در اکون سالتا وارا اکا جانه وارا وارا که رقمی 2 چو کده؟ وارا که رقم 2 6 مون اکای سعید مرو رقم 4 درو وارده اونا بگو سرطراشون برسن خیلی بخون من نمیم بخون از بخیزم شف اکای درویز یک وارا درو وارده با کیه دا وارا
امینجان 5 ورق اکا امینجان باز میسیم 5 صحیح گوش ای رقم 5 صحیح درا آخه اکا جانو 2 6 ما فهمیدم آخه اکا جانو طلب 3 ورق اکای طلب رقمی 3 شده ورق درو واردای پیک اینجا 7 7 مخولی های کی 7 تا میگیره اکای پیک اینجا 7 های خیلی شیپانه اکای تکن پیک 7 ورق درو واردای رقم 5 صاحب شما گیر اکای میره اکای 300 می بله 300 اکا اکای ترینکاتجی رقم 5 تا بودرو نداره اگه کسایی رقم 5 مخولی دوباره وزیرش دا چنده ورق صدی ای ورق 300 اکا جونو میره رقم ورق کده رقمی رقمی دو کلاگه رقم 3 میکشم اکا جونو میره مکو کس میزنه اوش شوا رفتیم همینجا 5 ها لگید لحاظ اکا همینجا جون لگید در خدمتون اکای ترینکاتجی پاستی اکا اکای ترینکاتجی ها یا بو همو کازانه چیزی به من میگه اکای ترینکاتجی گوشم با شما سلام علیکم سلام اکا جان اکای ترینکاتجی همین قودان دوال من نفهمیده همده با چی خطا گوشی تو من اگه از اکا جان تموم بعد همونجور هموش تگی بود اکا جا بشنو ماذا ای ما اوکی او دیم من چم بلم یا خیلی من نفهمیم باختلو هم بوزی اگه اونجور کامدش اکا رفته تا کرد مگر داریم کامنتر بنیتر چی پرابلمش دیگه تا میخواه وقتا سلام علیکم اکا سوزی خوبی اکا بگو 5 دوارم میتونه راه پرسید اکا 5 تا ورق دمه درو نکنید یا اون کزاتی انوزی بدرو ورق تموم 5 سوی روش گیری بگو دور بوزه تماشا کن بگو نگه که من چی کار دارم اکا تجمع بوکه اکا چی باید تجمع علیش نمیشم اکا ورق کرده به رقم 10 رقم 3 میرم همین خیلی بوده که جنوب برگاه خوب بگین رقم 2 رقم 3 با من زنگ ندارم در رقم صد یا برگاه تجمع بگو تموم رقم 3 میرم جنوب اکا بین اگم پولم دگه اکا سعید مر رقم 4 شده رو واردن میمونه 1100 رو بولش اکا درویز رقم 1 کدرو وارد شرپان میمونه 400 رو بولش اکا طلب رقم 3 درو وارد اوخه اکا جون پرس بگو کامبودی یک دو تموم رقم 3 درو وارد 300 اکا جون میمونه اکا پیک رقم 7 درو وارد رقم تکدا شد میبینیم شان اکای درویز اکای ترینکا اکای 5 درو وارد 500 میون اکا کم قامت درو وارد اکای درویز اکا درو وارد گیم تا حاضر هم فهمیده این تلفن پروفسور شاید زدم میون اکا میسن اکا پلاک زدم شما زکر ما شوی زکر گاب نیست اکا جو ما شوی زکر هواش بفهمم چی نه ان شاء الله اوه همین کامبودی من نمیدونم آخه همین باکرم منم به همین اوچو هر سوال بوزه کردم و همین خیلی اوکی با عید دیگه زیاد نمیشه یا سه چوبرو زکر خدمت یک دیگه جو داشتم لا میشه همین یاد پرابلم اکا جو حل نمیشه آخرین
انشالله اکا یاد میگیرم. Akajon هم tak مثلا تلفن بگیریم اکا زنگ بزنیم. وقت نمیشه. گپ گفتم. ها. رقم رو خوشو نگاه کن. آها. عروسمای سازمان نشه. بله اکاجون. شو سرچه خدا گم نکن. اوه اکا خبیر گپ گوش کن. یا اونم گازه خب. بله رئیس. شو سرچه گپ گم نکن. معامله خود خطر کن. گپ گوش کن. همین او شی پالانگو بگو. هم معامله موز ختم اکو گنده. او شی پالانگو. نه هذا معامله ختم گنده. تمام. گپ تمام. تمام این اکا دبان ما او گنده. ما گرگ میشیم که پلنگ بیو اکاجون گاب نیست. ما ببین پول گذاشت نگذاشت بگیم کاش. تمام اکا تلجم تلفن ما بگیریم اکاجون اوکی شوگی روست میگم. اوکی شوگی روست میگم. بوی اکای پیکر طرف همونجا. هم روز میگم ما گندش روی ما سیو شد. شب خیر. اکاجون ما 300 اکا اومد 100 400 شه پلنگ اومد اگه اکای پیک 100 میمون اکاجون ما همین کم بودی ما را شما گاز نکم می اسپرای کنه اکا میشه همه چون شه پلنگو اکا میشه 20 اکا می 4 اوخه اکا میگه ترینکاتیجون کشو اوخه خیلی حاضر به کجا بکشون شد مگه تاش اکاجون رو کشو دستم اکا می 4 22 5 رقمی 22 رقمی 6 در رقم سرکه شیر پنجو او رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 20 اکاجونا بازیمون با وراجون شده رقمی 4 22 رقمی 5 22 اکاجون رقم ورق اگر رقم شد رقم 5 مرا نهتدی مرحمت کسی میدونه اوش شوا چه پاگم کسی میزنه اوش شوا شیری مدارش رفتیم کی دواره میدونه اکاجونو رفتیم پیکچر سه چور دو سه ای چور 20 روز میگن چور 20 20 روز میگن یا کالن تو بعد بجا تو میگم میدون اکاجونو بود رقم چور رقم 5 اکاجونو اوش شوا رفتیم 28 شو میکنه اکاجونو رقمی 4 زدک اوش چوا اکای 4 کیای اکای سعید مروجون اوش چوا زدی ششر پلنجون رفت اکاجونو بخدم زنگ بزنه گوش سلام ایرون میکنه همین تلفن چیزی رقمی 4 داره اگه اکا رقم 5 باز اکای محمودجون با برگا بشون شا اکای محمودجون جای خونی نتر شیر پلنجا دا او چرمه نرسو تاکاجونی ما همه کسا شما زنده و سلامال بشه او میگه میره گفتی گپو رفت اکاجونو همه کسا شما ده رقمی 4 با 23 داره اکاجونی ما او شما میگیم رقمی 4 داره اکاجونی رقم 5 همه کسا شما ده برگا زنده و سلامال باشه در اکاو صدقات Добро пожаловать на наш канал Азиз Тринкатиджи гуфтиёр шо. Нам мардум ҳамин рӯзам дар ҳамин ҷоя гирифтем. Рафтем. Исоуктов мекунем. Исоуктов. Акай Талабҷон. Акай ма 200 шерпаланг мемона. Акай Нуриддин 400 мемона акаҷон. Акай Тринкатиҷи. Акаҷон 5 дамедрон 300 میمونه در اکانت صدقه اکای سعود اکاجون ما 1100 داشت شیرپلنگ کارتا زدک میشود ایسوش میکنیم 1100 پلوس 1800 2900 میشه اکاجون ما 2100 اکاجون ما میمونه اکای درویز یک هفته میدونه شیر بچه میمونه 200 روبل اکاجون اکای محمود جون اکا دعوت شد شیرپلنگ اکای صدیق جان دعوت شدی
akajono raqam 5 میریم زو کلکش تاگه 5 رقم 5 20 رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 31 کمی رقم 2 رقم 2 10 رقم 3 تاگه تاکجون رقم 3 11 رقم 4 باشه akajonoi ما رقم 4 22 akajonoi ما بول رقم 1 اکا با 31 زاده رقم 2 میریم اکا رو شامگیم کسی میزنه اوش شود تکمکشون قطارک تمام همه کسا خوش اومدی 7 پاس 7 پاس بوده اکای پیک گفته 7 مخ پاس 7 شکل پاس میده ایچا 7 صحیح دوره شیر بچه ها اکا 7 صحیح دوره 7 درویز بگو تمام بود آقا. چه هسته؟ 7 او akajon میگو 7 صحیح دوره او akajon جون یگون کسای او اکای پیک 7 دوره درو وارگی بود خیال کرده که 7 پاسه مخشر نه 7 صحیح دوره شیر پنگو تا 7 دوره درو وارد akajon 7 صحیح دو 7 اکای درویز Tamam da bu çok. اکای محمود نایساگین تا دور شیر پنگ رقم 1 رقم 2 میریم هم کسا خوش اومد akajon ما زنده باشه سلامت باشه با کانال ما قدمی که در کانال ما بازی میکنه زنده و سلامت باشه زنده باشین زنده باشین زنده باشین زنده باشین زنده باشین برای اکای طلب جون رقم 3 اختا شیر پلان میمونه 100 روبل 8 پاس قبل از 8 پاس 100 اخده اکای نوردین جون رقم 2 اختا کجون در رقم دوری میمونه کجون ما 300 روبل در کان صدقه اکای ترینکاتیجی 5 6 اختا کجون میمونه 100 روبل نظر کاتمی 100 روبل اکای درویز اکای سعید مرو 2800 بود میمونه کجون ما 2700 در کان صدقه اکای درویز کجون ما رقم 1 زده بود کجون ما 600 روبل 200 روبل دوش کجون میرم و کجون ما رقم 2 میکشیم اما کسا شما اکای محمود جان شما رقم 2 21 رقم 3 20 رقم 4 20 رقم 5 10 رقم 6 32 رقم 7 21 رقم 1 باشه akajonoi ما رقم 1 21 akajono بول رقمی 6 رقم با 32 داده اکا اوش میگم رقم 7 میرویم هر وقت کسا شما تلفنگو زنده و بالا باشین اکای ترینکاتیجی با 30 او میگین اکای ترینکاتیجی نمیشه او میگین زدی اوش چاشه پلان اوش شا akajon مو اگم کبودی باشه بخشش akajon بخشش akajon مو رو فهمو خیلی جد و تمام میدونه میگیم بوزی را دکو میشه من سوکی دودار جون کپی گنده نه دودار جون واسه حاجه خطا کردی اولا کما پافتور بی تمام akajon میگم گپ نیست او گپ زکای ترینکاتیجی او میگم من akajon ما همه کسا زنده باشه شیر پلنگو شما در akajon ما یا بولگا و کانال از ترینکاتیجی میرم akajon رقم 7 دادم یک میرم akajon دو کارت تقسیم میکنم رفتیم همه کسا خوش اومده اکای طلب شیر پلان او شده akajon او اد میمونه اکای نوردین دیگه میدونه akajon ما 200 روبل میمونه در کان صدقه اکای ترینکاتیجی پلان 100 موندگی بود اکای کارت زد akajon ما دو رقم تامه دوری میمونه akajon ما 500 روبل akajon 500 روبل اکای سعید مرو جون میمونه شیر پلان 10600 روبل اکای درویز رفت دروارگی شیر پلان میمونه akajon ما 500 روبل میرم در شهر رقم 7 میکشم کسی زد اوش شوا او میگه میرم گفتم اکای ترینکاتیجی رقم 7 20 رقم 1 20
رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 رقم 4 باشه که جنوی ما رقم 4 11 رقم 5 رقم 5 باشه که جنوی ما 21 رقم 6 باشه که جنوی ما رقم 6 باشه که جنو 12 اکا جنو بول رقم 5 اکا با 21 با ما برگا پراوی که جنو 20 20 20 11 12 20 توغری رقم 6 میرم اکا او شما با 21 دا شیپرا کلام میمونی همیشه بکنین شو خود چشو برا همین دیگه دیدن نمیشه به روز وقت دوز یا بیا میشه ما میبینیم تشه وقت دو تو بس گیره که میام میبینم اکا جنو خوش اومد اکا طلب جنو شیپرا است شما ده او چت همه خون اکا همین جنو در همینجا رقم 3 کی بود؟ اکا هم طلب اکا همین طلب جنو شیپرا اکای طلب جون همین بسو اکای طلب امجدی اکای طلب سلام علیکم نسا اکای طلب جون امجدی شما ده شیپالانگو اکای طلب جون شیپالانگو یارم کامودی بوشا بخشیش یکون айкониш айшоти шоги якон ҳаматонда мер кадом мезана шепаланго о шавша 600 рубл айшото минус намегем акай талабҷон хитам да бозӣ ҳастӣ ҳамин одаме ки бозӣ кардагида рафтем мерем шепаланго далши кадом мезана о шава рақами 5 задаги дар рақами 6 мерем ама аконда булбурӣ шума демери рафтем акай тинкаҷон шепаланҷон همین کس جواب میده همراه شد خدمت میتونه کجا او شوا بردک بوری سخن بردکی رقمی 6 میریم شپالانگو کدام شپالانگ شما دی یاد میگیره کدوم من شپالانگ یاد میگیره او شپالانگو نرگینو میری یعنی گاش کدام میده او شش جان 600 روبل شپالانگو ایبوز شینا ایبوز صوت میگه ایبوز عکسای شوگی برای نقشنی کاتگی بود بریم شپالانگو رقم اینا شیرنا او میگیم نه تو بینمی اوزان گرفت شیرنا میگم مازم نیست کنه بریم رقمی 6 کدوم میزه اوشک جان شرفتیم چای توجه رقم چند بود 3 قبول رقم 3 که توجه بود شما ده شیپانگو بعد یکون رقم 3 خوله نوبت کیه رفتیم رقم 6 رقم 6 رقم 6 10 اومده اینا ببینید ده چی 20 اومده شیرنا رقم 3 20 اومده رقمی شیپالانگو دیدین نه همین خو خیز شیرنا دوی زدگی گران کرده گه رقم 6 شیپالانگو 20 اومده گه رقم 7 خاکی خنگ 11 اومده شیپالانگو رقم 1 12 اومده این 11 و 12 راسته چیه اوشه او وقتی رقم 2 21 اومده رقم 3 21 اومده رقمی 4 20 اومده رقمی 5 میبینه شیرونا رقمی 5 21 اومده آنا شیپانگو اکای همینجا سلام علیکم بازی یک حدیثه تیوش دای یا بورگا میکشیم شیرونا روزی باشین یا بورگا میکشیم برای که بوردی اساسی نیست یا بورگا میکشیم خدا میزن او شوا یا بورگا اکای همینجا بس او چرا در شیپالان بریم داشت اکای همینجا سلام علیکم هم مکتون خفا نشن یا بورگا میکشیم خدا میزن او شوا اکای برای این سوم هم میکنیم شیپالانگو چی گفتیم اکای من رفتیم نرگیم کسی اونو وارد دومده کجای من وارد شنن یا بورگا میکشیم تو بورد انیق شدن به وارد شیپالانگو کسی میزن اوشن جان شوا او میگیم شیپالانگو گل برمد از زمین عجب گلی نازنین دید که وضعیتو وزگین باز درمد در زمین اگر کلیکاجان شیر نه خوز در کجا 500 موندگه 500 موندگه شیر نه کنی بیش نکه چیگه میشه همین زدگی چه پلیس شاید باشو خیلی آخه نو زدن بو باید پلیستان خدازی رقم 5 زدگی بود نه آن زمان بریم 1100 جنازی میمونه راین نه 1100 رکعت این کنه 1100 او
Sadece orada rakamları satıyor. Zaten rakamı 50 numara. Rakamları 400 numara ile sonuç çıkarmış rakamı yakacağım. اینجا وار از آدم Ya. او ما ببینم اکا همینجا رفتیم. Rakam biliyor musun parasını? نه رفتیم رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 Da. رقمی 1 رقمی 1 10 رقمی 2 رقمی 2 21 رقمی 3 3 20 رقمی 4 رقمی 4 22 رقمی 5 روش شیپانانگو رقمی 5 20 شیرنال 600 روبل نصیبی رقمی 4 بوده رکی اکای سایمون جون شیرنال 600 روبل او شاعت اکاجون ما بریم داشتیم Akay sahibi olarak sen بخیر şovu جوده بخیر جوده Bana mı 6 tane değil? اوه ما با بارون میشه او شاملی مکرم او نگینو پس قبول اکای تقریبا شیرنال این شیپانانگو با چوک نیم بخیر نبادی که بطی رقمه Akay milyon amcayı. اکای امجون شیپانانگو یکی 500 روبل روی کارم Okuyor hakikaten tamam durmaz. Hemen peş ona değil. John Turner de hem yaşına gezdi. Kero Turner da bakacağım. Öyle daha koz var tam. او نرفتم بیدیم او رفتیم قبل بگوشیم همین ناو کن رفتی برده انیخ کنی موجه شیشتم پرایی نه Oo. Bakayım. تا یه پیروز نکرده گیدی Hoş kalkacağım. رقم 5 ناو زد Benim kışa bakıyoruz. Sen kışa bakıyoruz. Kuş bak video kapıyı. Tamam. Akay terin kadı John Kual kıl gaza çansın buna geçer baça. کسی هم رو پیروز کن O da kacon plus mu akay sahibi hocam. Daha zor şaşta düşmüşüz. 3 زور دیسن Sen zor dusan akacağız minus mu bu ay bozu sandır buraya. شما ده شیپانانگو شما ده نکنه Şey falan ya sual müzik. بخیز مکجون ما Akay terin katıcı hem tı ya bugünkü şansımız mı ona gel kacon. Tefil tamam mekan ki bazı. Daha kan satka. الو Selamun aleyküm Şeyh falan. و علیکم سلام مکجون ما Akat badiyami khizat konamon diye aşkati ma guftat o peş ayto medoni ki ma zadam ama 5-6 saat kofi. بله بله اکا Çan onda başa ama akam medona o akam akat yagon çi guftan ametonum ham Şeyh falan ya saat boz ki katimo. اکجون ما روسگا مکان ایرز کن اکا درک اوز بسو ما میگم اکام شون شیر نرخ دکا 100 دورشین زد چکا کنتا مینوس کدن اکا Ey aka ma trinkateceyam. فهمیدم Trinkatece reisok çansım doğru aka. همین پیش رقم 5 زده رقم 4 زده بود 5-6 ay ma zabıdım. یکون 6 زد یکون 5 زد کمی خیکا Oo. تمام اکجون ما 1100 تمام اکجون ما 1100 زد چی دورش نه 1100 اکجون ما دورش falan 100 فوز اکجون ما زکات او زکات اوجه تاکا 1100 اکا حوز دوری کنتا مینوس نکدا اکا قبول اکا Ne, nigo ki, Hı. ma khadım 500 tatta oşum dıdov ruyham zadım 400 iso 500 1300 باید داشته باشم 1100 داشت بغیر zikonum 1100 ده بگوشیم اکجون ما 500 داشت اکا کنتا مینوس که اکا 300 میمونه کنتا مینوس که اکا 100 مونده اکا کنتا اکا مینوس که شیر نر رقم زد اکا 500 بود Ne bu namzadı? اینی اکا با کنتا اکا مینوس که شیر نر آنا ایخد اکا رقم 5 زد اکجون ما 500 اکا دوشی رقم اکا 5 زدگی تا پیروز بکنیم اکا 1100 مونده گشه پانا توری سوکای سکا ما جاده دیده سام نویستگی همشا o 1100 دارم بغیر زینمی کنم نه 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 اکا خطی همی کن اکا 1100 داره اکا خیلی همین شیخ falan خیلی da باور دارم شیخ falan گفت نگاه که اکجون ما نگاه کنم مثلا که خد اکا اووریم بوشده 500 داشت اکا همین رقم 5 اکا زده اوش مکا حوز 1100 داره اکا کنتا مینوس نکده اکا فهمید اکا حوز اکا ما کنتا مینوس نکنه شیخ falan aha تمام اکجون ما باراری کور اکجون ما سلامتی باشه
گاونس اکاجومان شرینات او نارد بینمی رفتیم اکاجوما دارشی اکای ساید مرو اکای ساید مرو شیپالان گپا کشن اکاجوما 3400 نمیمونه شیر نه اکای ساید مرو شیر نه 2600 داشتی اکا رقم یک دوران رقم رقم 2600 اکا داشتی اکا 600 اینا پلوس کدگی تا اکاجوما 3200 نمیشه اکا رفتیم بخیر جدا بشین تمام همون چیزی دیگه تمام دیگه سلام علیکم نوبت کی بود اکا امین بود اکا امین جون شنا نوبت خنا کردیم رقم 3 اخته شی فلان رفتیم داشی اکا امین جون شنا رقم 3 کردیم اخته 500 هفته کردیم میریم داش بازی را سونا میکنیم کنه میشکا وقتی که یک کس نمیپرسی رفتم خیر اکا با ما آمدون رقم چون زدم کنیم رقم بریم اکاجونو کسا خوش آمده اکاجونو ما زنده و سلامت باشه اکاجونو ما میریم همه کسا به اگم ایست 20 نوبت بنایست شیر پانگو اکای فیلداو در نوبت بنایست تا شیر پانگ نوبت بخون نوبت که اکای امینه اکای امین دادون یکی فهمین اکای در روزه خوش آمده اکاجونو خوش آمده اکای تریکاتیجه 1100 نمونه ختم اکای حافظ گاز تانونت باز با خود تامینوز بگم 1000 نمونه اکاجونی ما با هم میبینیم تا شیر پرنگ او گفتمی گفت شد آواز میبینیم اکاجون اوز نمیدون چند رقم دو رقم تامینوز بگم اکاجون چند اشاره افتاد اکاجون میدونم اکاجون موزی کارتا بکشیم و مینوس میکنم رقم 4 رقم 5 هم کسا شما اکاجونی ما زنده بود سلامت باشه اکاجون всем добро пожаловать на наш канал Aziz Trinkatiji میریم اکای طلب اکاجون طلب پاس کردای داجو اکای طلب دروارم اکای امینه اکای 500 هفتگی بده اکای امین 500 پارتا میمونه اکاجون من 400 رو بروش 400 رو بروش اکای نوریدین جون 100 موشه بچا اکای ترینکاتیجی 1100 دور اکای دو رقم تامین دروم میمونه اکاجون من 100 رو بروش شه بچا 100 رو بروش اکای سعید مراد رقم 4 اختار شه پران 3200 داشت رقم تامین دروم 3100 میمونه اکاجون اکای دارویز یک هفت اخته شیر پران میمونه اکاجونی ما 300 روبل 500 روبل داشتی اکای اصلا میمونه اکای همین میمونه تا 400 روبل همه کسا خوش آمده اما اکای اخیر 300 دیگه بود نه خود تا رفته رقم داری رقم 5 10 رقم 6 22 رقم 7 20 رقم 1 20 رقم 2 او اکای وقتی خوش آمدی رقم 2 22 او 318 شد او 318 آخه اکای وقتی اون چه نمو درآمدی که رقم 3 در رقم سرخا رقم 3 20 رقم 4 21 اکاجونو بود رقمی یگان کار اکا کردای 22 اکایی رقمی 6 کردن اکاجونو ما 22 اکاجونو بازی مبارک شده رقمی 7 میلیون برای درو وارا میدونیم 20 توگری اکا برای 300 کی میدونه شیر پرنگو رقمی 6 رقمی 2 برای کرگای میروی اکای سایبرو گوته 4 وارا 5 درو تمام اکای وارا کرگای شیر پرنگو رقمی 2 رقمی 6 رقمی 4 درو اکای رقمی 4 درو اکای ساید مراد رقمی 5 ترینکاتیجی درو واردای اکای ترینکاتیجی مو رقمی 5 درو واردای اکای امین دلوار همه اکای امین دلوار اکای سه همه مو اکای امین دلوار رقمی 3 دوازی تا اکای موی تو
همون باشه اکاجون رقم 112 میدونم با اکاجون ما همین دیلوار اکاجون رقم 3 یک هفت یک درون باز اکای بختیار سوی باش اجداد کنم اکاجون محمود بگی سه بگی اکا سه صحیح دور شیر پلنگو سه صحیح دور سه وجگی رقم یک هفت اکای درویز رقم یکم تو تمگی شیر پلنگ بگید بتون دا بچه‌ها یک هفت روز خورم اکای درویز جواب تو میگیرم میتون تو درویز هفت ایما برام رقم یک گل داکی اکاجون رقم هفت میتون دا اکای ممکن است اگه بود درویز هفت میدونم بارا نه حساب اکای بختیار یک بدورم تا اکای بختیار یک بدورم تا بختیار سوزودا رقم یک بدون تا شیرپاران اولی با اکای محمود شد هم اکای اکای مستقیم داخل میتون هم اکای بگه که نه داخل میتون اکای بختیار اکای بختیار سوزودا رقم یک اکای شیرپاران اکای هم میکنه 300 روبل هم اکای شما زنده و سلامت باشید مثلا ویروس 1800 روبل شما ده اکاجون ما اوچراد میتونه اکاجون اوچراد میسه همین اوچراد کشید هم اتونا بدرون هم قسم بخشویم او اکای عجیب که زنده باشه اکاجون جای خودش پلنگ خود زنده است اکاجون دا اوچراد نویستگی تو می‌نویسن اکاجون برین رقم 6 اکون برای کداگه رقم 7 بریم اکاجون هم اکتا شما در رقم 700 دوباره پاجا لواد کنار گفتی گفو او میگم دانشی میریم اما کیش داد میکنیم کی پارتوفته مدام کی پول پارتوشه پلنگو اکاجونو التیموز در واتساپ گلوس رو نکنیم گوشش نمیکنیم او چرا ده هست اکاجونو ما او چرا ده میمونم اکای همینجون درم اکای سایجون خدا اوچرات اکاجون بعد رقم ودام خطی بشوا اکای سایجون دا اوچراتی اکای سایجون اکای محمود دا اوچراتی اکای عجیق دا اوچراتی میرایم اکاجون ما رکیم فلور اکاجون ما اکای بختیار رکت هم میکنیم اکای سعود مراد رقم 4 شد رو وارد اکاجون ما میمونه شد 2800 300 دلار اکاجون ما 2800 موند اکای ترینکاتیجی رقم 5 شد رو وارد اکاجون ما 900 دلار میمونه 600 روبلش اکای رقم 3 اکای امین درو وارد میمونه 100 روبلش اکای درویز رقم 7 شد رو وارد میمونه اوش اکای بختیار رکت اکن اکای بختیار شیرپلنگ بختیار یوسف زودا اکای بختیار شیرپلنگ رقم یک اختاج در کلیسه این ابا من میگم که اکاجونو بوزی تو سس میره اکاجونو کارتان تایوره ایسوکتو کلاگین تایوره پولا می پارته ما میگیرم میکشم شیرپلنگو در اکون صد خرگون ایما چمون اکای ترینکاتیجی جون ایتون موندد 1100 داشتید کارتا درو واردم تا 900 مون شیرپلنگ رقمی 5 شده برای رقمی 5 شده برای درو وارد اکاجون میمونه 600 رو بود اکاجون اکای ردمی سلام علیکم دو شد میرسه اکاجون هیچ جونا رو شاید خوری میشه اکای ردمی بعد دسته اون خطی اکای بختیار یوسف زودا همینجا هست بچا اکاجون ما اکای امین جون در اکاس قپلن اپارتمان چخه بکفونون اخی اوچا تاگیر کارت پات زاین تلگای اکاجونو ما لخت جگارو باندا همین اکاجونو 30 سکند دیگه جدال میکنم که اکای محمود پر حرکت اکای پرداخت میگیرن شاب اکای بختیار یا تو اکاجون ما مرا ازدواج سم کی فقط هم بوسته میدونن داره میگن اکاجون من نمیدونم شهر فلان یا زبربنگ راست اکاجون او میگه اکای کارت درواردن کارت درواردی اکاجون رقمی 6 دوباره بود اکای ترینکاجون 2 و 6 ورکه 6 اختار تو اکای همینجون درواردی رقمی 5 تا توغری اکاجون توغری ما در رقم صدخا او اکای رادیو اکای بختوار پول شپارتوف میکفونین او شدیم او اکادونو میزنه 2800 روبل
ای شیری مادرش حلال باشه ای طرف ترینکاتیجی از این 1800 روبل کدوم میذاره همین پول هم زیادی نه غیر ای میره رقمی 7 همین جا رفت رقمی 7 رقمی 7 اکادونوی ما 20 رقمی 1 شیرپالنگو رقمی 1 در رقم صدقه 20 اکای ترینکاتیجی از این سول بکنه بو رقمی 1 20 رقمی 2 رقمی 2 20 رقمی 3 شیرپالنگو اکای پارتوفتا اکای شده رقم میتونم اگر رقمی 3 21 رقمی 4 رقمی 4 21 رقمی 5 رقمی 5 باشه اکادونوی ما شیرپالنگو 11 21 اکاجانو کارتمون اوش داریم وارش دیگه اکاجانو میرویم رقمی 6 21 رقمی 3 21 رقمی 4 21 اکاجانو با من برگم میبینیم توگریه 20 میبردونیم 20 در کونش 20 در کونش 20 در کونش 21 در کونش 20 در 11 در کونش اکاجانو وارا شد وارا جون رقمی 6 وارا 21 رقمی 3 وارا 21 کدای رقمی 4 21 انا اکاجانو وارا دروها ایشو وارا میدرویم وارا شده شیرپالنگو وارا کدای رقم وارا کدای رقمی 2 رقمی 4 میکشیم وارا کدای اکاجانو ما 2 رقمی 3 رقم وارا کدای رقمی 4 3 4 6 اکو وارا میدرویم پارتوفتو اکاما اکوهای وارا درو شیرپالنگو ایسو میکنیم وارا میگیم چارجی میشه 1800 تقسیم 3 میکنیم شیرپالنگو 600 خب مختصر کنه اکاجونوی ما 600 وارا دکم میدره شیرپالنگو چه باشه ترینکاتیجی داری چی بو بادا حساب میکنی اکا رقم 1 در ترینکاتیجی دادگی نیستم اکا رقم 1 اکا بختیار ایتیا شیرپالنگ تا رقم 1 گرفتگی 7 بیگ اکا پول میس اکاجونو اوچرات کتی اکا دربیز هفش میگه بدرون اکا دربیز رقم 7 شیرپالنگ درو وارده دواره 600 روبلا با کیا ترینکاتیجی ما چمون ایتی 600 مونده ترینکاتیجی بدرون رقم 5 بدرون اکا ترینکاتیجی رقم 5 بدرون شیر بچا 600 دوری اکاجون 600 وارا او میشه یک میخوای تقدیر اوخی داشتی بوم پارتویی اکای بختیار تو رقم 1 گرفتگی بود اکای بختیار ترینکاتیجی اکاجون رقم 5 درو وار اکاجون ما 1 2 به صحیح مون بختیار کبو درو 600 میگه کبو درو پریوت کا 600 دیگه رقم 2 مون خولی اکاجونو بوزیر ما نمیکنه رفتن میگه کدوم می درورا خوش شوا رقم 2 خولی اکاجونو رقم 2 خولی شیرپالنگو رقم 2 رقم 3 اکون کنار رقم 4 میری محمود اومدگی اکه محمود شیرپالنگ اختر اکه تک تمام اکه محمود 600 اکه تک اکه محمود جون دو اختر اکاجون ما میگه کدومی که پول روی کار میگه اکاجونو کی پول روی کار اکای درویجان اکای تمکن شیرپالنگ اکای درویزا پولش اومدگی اکاجون ما درویجان اکای پول دوم شیرپالنگ به اگم پرژیوا پول دک پول اومدگی اکاجونو پول اومدگی هم کسا خود شیرپالنگو هم کسا شده 1000 عمل و کانالی از ترینکاتیجی یا بردیگا ایسو میتونه ما میشه میگه اکاجونو هم کارتومون پورا اکا اکاخون اکای محمود جون کسی میره بگه اکای محمود جون شیرپالنگ راکت هم میکنیم اکای محمود بله
اکای محمود جان رقم دیگه اگه تاگر کجا رقم تاگر تقسیمش میکنم میره رقمی 3 یکم برای کلاب رقمی 4 میره و کجانو رفتیم خواه نگاه شما جانوی ما شما ده شیر پلنگو اکا جانو اکای دروازه جان پل دوم اکا جان میمونه شیر پلنگ در اکان صدقه 400 روبل حالی مرا نمیبینی اکای ترینکت جی شیر پلنگ در اکان صدقه آشیدیم اکای بختیار رکت که شیر پلنگ اکای محمود رکت که شیر پلنگ اکا جانو میسم اکا رکت کنه بوزیرا میکفونون رقمی 1 2 3 اکای بختیار اکای محمود جان رکت که شیر پلنگ کنه اکا اجداد کنین ویگرش میشه شیر پلنگو 3600 ویگرش میشه اکا جانو کس دیده اشکیلی مدانش حلال بودا ما میبینیم که پرتو اکای محمود امیرجای 550 رو بلومده توگره اکا جان فلو دومد اکای محمود جان اکا جان همین اکای بختیار رو وجداد میکنیم اکا جان پاسا بود خان پرتو هم اصلا اکای محمود جان به یکم زیکی به یکم پریجوار توگره اکا جان انا اکای بختیار اکا جان نمرو تا دودم اکا از میپرتم والو اکا میپرتم و مردک شو اکا والو از میپرتم نه اکا جان بختیار سوزاده من میدونم همه در اینجا مردک اینجا بوزی 100 روبل نرفته سر بوزی 600 روبل اکا جان پاس باشه من اکا پرتم میکنم یک شوشه میشه که بوز نکنه اکا میشه ایفیر نه چسبا ایفیر اکا جان چسبه است اکا جان بختیرین کتیجی اکا جانو رقمی دومو رقمی اکای بختیار یک خولی است اکا ها یک هرگام کس میگیره اکای بختیار جان چو کنم موده اکای بختیار جان نمیشه ایخی مقصد گفتگی تو چخاری کنم پاست کنم اکا جان من نه او مگه زنده باشه شیر پلنگو اکا جان نام دو تا دودم اکاز میپرم اکا پاسمو مانده که اکا بختیار جان کوی است اکا دست دویم هزار پارت هستم اکا 600 چیای اکا جان دویم هزار نگی پارت هستم هاز اکا جان جان ما بختیار اکا جان در کانال ما توز در دویم هزار بازی کرگن است شیر پلنگ همین روستایی است اکای بختیار جان در اکان صدقه نمیتونم اصلا من دابوله سرمون کلور اکا جان و دمی ایفیر 24 ساعت شتگی ها دیر ویز اکس رفته اکا جان من نمیشه اکا جان چیکار کنم اکا تا پاس کنم در اگام خزیگه بتونم چخالی کنم اکا جان بچه ها را اجداد نمونیم بچه ها اجداد نکنم تویست اکا جان اکا جان من در اکان صدقه اوکی عزیز اکا امین هوپا اکای درویز خاطر اکای امی یک سیمی رفتیان اکا جانوی ما اکای بختیار کردن جواب نداده سر در اکان صدقه انا میگه که ما میپرتم اکا جانی خیلی نمیشه در اکا جانی ما صدقه خفا نشه 5 چش میروه انا اکای 5 چش میروه بله اکای تنیکتی 5 چش خیلی بخدش میروه بله اکا جان انا اکا جانو رقم یک میگیره رقم یک اگه کس بگیره نگیره روزی ما ایسر نشوریده یک نک شده در اون شب بکشم اکا جانو بیگش میشه 3000 بکشم اکا مردک میگم مردک لی بچه هست اکای بختیار جان نمیشه اکا جان در اکان صدقه خیلی اجزت کرده درویز من میگیرم اکای درویز میگم من میگیرم اکای سعید موری اکای درویز اکان ایسا که من میگیرم تمام اکای درویز رقم یک ایخی تای درکت اکی شیر بچه دسته دیگه رکت اکای درویز کس میزن 3600 اکای ردمی جان در اکان صدقه پول اپارتمان بکش اوکی اکا جان
дар акаҷонов садқа бародарои азиз дарвиз рафт ҳозир мебинем шакаҷонов ман наметавонам ки просто так букушам кисе хидм битун ки боша акай айно озбест кем ҷай кадим дига омад оли бест ҳозир акаҷонов ярм так меистем акай дарвиз аз бер бале акай аз бер омад акаҷон 600 рӯй кардаги акаҷони ман бояд ту рӯй мекарди 200 дига акаҷони ман монда кид 400 рубл шерпаланг бале омадак ҳама каса омадак мекушоем рақами 4 касе мезана ош шава рафтем рақами 4 10 рақами 5 23 қариб 23 рақами 6 10 рақами 7 10 рақами 1 я так писа дақиқа мемадад 10 рақами 2 11 модел. эй ако рақами 1 11 тоист рақами 2 акаҷонои ман 10 рақами 3 кор миёни 23 мешикаста бошад рақами 3 боша акаҷонои ман рақами 3 боша акаҷоно 22 акаҷоно булбул рақами 5 ака ба 23 зада бо ман бурга исҳол мекунам барои хатоги нашава гуфта 10 10 11 10 22 туғри акара ош шама мегем ба 23 зада рақами 7 меравӣ рафтам акаҷоно ман ҳозир месоқсо хизм акаҷон ки нади бухара шашед ба не итимо тахама ҳам исоқсо шакал акаҷон намешав ак наисам намедуда акаҷоно хуш омадед зинда бошед акай тринкатиҷи ош шавата шерпаланд ина бо меги ки братишка дастат вазбинад ку акай тринкатиҷи ау ош не мегем ки тринкатиҷи меги братишкаҷон меги додарҷон шогирд ау ку як шогирд ау бинавис акаҷон 300 ракетакин брат тамом акаҷон 300 ракетакин ҳозир ҳофиз худаш мечинад ракета ҳамаша кадам мегирад дарвиза ки 7 тамом акай дарвиҷоне ки 7 ҳам одами каси ҳама каса хуш омадем акаҷони ман ку акай иншоалло мепартам партаду табега ёфага акай маҳмуҷон ягон шерпаланг намепартои 100% айноми яви канал мерава 100% акай маҳмуҷон хуш омади дар акан садқа рубои бурема медоре бозӣ мекунӣ акаҷон бе ягон переживат ау акай тринкатиҷи чуак шогири шана нависӣ меравем озами акай соксо каиса ман мекардам ҳофиз мешинад дар ҷои ман акаҷоно окей раҳмат гармес акаҷони ман зинда боши шерпаланг рафтем рақами 5 рақами 6 медем ҳама каса хуш омаде шерпаланго ош шаватон мегем зинда бошед шерпаланго зинда акаҷонҷонои ман мехезам ҳофиза дар ҷо мешинонам 10-15 минута саймо ҳамҷо ман қоғоз нади гуфта наметавам акаҷоно акай саймуроҷон дори акаҷони ман 2800 рубл ҳамя бурти шефаано салом алейкум акай тринка дар ватсап бинавис акаҷони ман дар ватсап бинавишед на ракеташ мекунем шефаноҷон рафтем акои ма далши шеро на када мега ошак ҷон шама кунда булбори акай тринка шед на 3000 така бу ракета мекунем 400 мемона акай дар ҷо рақами 1 каф ихта калима 200 мемона шефаланг акай ҷо рақами 3 ихта ошнем акай нуридин рақами 2 ихта ошнем акай самро рақами 4 ихта 2700 мемона мерем шефаланг када меза ошава конишит не акай ранҷон шена рақам холаш на навбада кай бача пас гада навбада кай навбада рафтем шиона рақами 6 када меза ошава рақами 6 рақами 7 рақами 1 20 рақами
2 рақами 2 22 рақами 3 рақами 3 11 рақами 4 рақами 4 20 рақами 5 боша шерона рақами 5 21 шепаланго рақамиш 72 вара гана ай рақам як мери марҳамат кунед шерона варадро ки ай ау нард бинуме мере шепаланго далш када меза ошак ҷон ша кани менайсем акома менайсем да WhatsApp менайсем кадом даки пул дар кор шепаланго да WhatsApp менайсем ага дромада акай Саид Мурошон шепаланҷон рафтем дар шепаланго вара кадай широна рақами 2 рақами 7 рафтем акай Саид Муроҷон широна рақами 4 дуро варда акай Тринка шепалан рақами 6 7 дуро вардай се варада пас қабул акай амҷо баъд яка вара пафтори правил накаҷома мерем акай дарҷон широна рақами 1 дакаҷома варада медура ё ки не надура акаҷома ракета накаҷома мерем рақами 3 холи монда берун дар майдон ки мегира рақами 3 ра алло ва алейкум салом акаҷон Шепалан сев чанд ҳоҷи варара ма гирифтам? 360 ака. 360. ҳоҷи чандия вара? 300 ая? 300 ака. 300. ҳамо 3000 места. Хай. 3000 места 800 56 медрори 56 ман тринкатеҷи. Акай тринкатеҷи шепалан. Хад акаҷон ами хато акай ами заш акай хатоги ай тарафи худуб зашел на. Акай тринкаҷон нига кешел на. Хад акай о буде акаҷон пул надошти. Полис акай 600 дошти, рақами 5 така варада дурварди. 3600 акаҷон на бурди шел на, конт акай минус кадем шепалан, конт минус кадем ка 3400 дори шел на. Картота буд ана картота буд ро ка 2800 мемона. 2800 мемона 2800 беста варада 5-6 бадро. Қабул акаҷон тури маш. Акай эшимҷон шел на, рақами 3 акаҷон айхта акаҷон вара ракета мерем шеп. Акай тринка теҷе шепалан рақами 65 дро вардай мерем даши. Акай дарвиҷон шепаланҷон рақами 1 дро варда шел на. Акай эшимҷон шепаланҷон рақами 3 ра. Мерем акойма кадом да пул дар кор бинависа. Агма мерем. Акай Саид Мурош шепаланҷон якара чук немака. Якам гуфтам фалон дадам. Рафтим шиёна даш. Ау шепаланго. Қабул акаҷон ма шепаланҷон қабул акай дарҷон шена оз яка назар мекунӣ шепалан ягон ака сахата ғамаш набошад. Берем шепаланго далч кадом мезан акома ошак ҷонтон шавад. Берем ай рақами 1. Ҳамада бурбори оша бали акай ремиҷон шепаланҷон хед акаҷон нести шена. Рақамош ака гифтаги рақами 72 шепаланҷон бара кадаги. Шепаланҷон бара кадаги мерем шепаланго акай ремиҷон хед дамҷа ошад. Акай рамзода шепаланҷон амҷади. Кай рамзодан очрада шепаланго акай рамзода очратай. Мерем шиёна дарч кадом мезана 1800 рубл ошак ҷон шава. Ай рақами 1 мерем шиёна касе зад ош шаваша. Акай ремиҷон эфир каташ накаҷома эфир заш накаҷома акай акибай. Шенат эфир дакаҷома акибай ки намунависе шепаланго эфир катаҷома пешкун. Явоя шиёна блеф чекнем. Ау шепаланго нафон бинуме. Мерем мемоне шепаланго 1 та тақсим акома ина 3 та тақсим кадем кадом мезана ош шава. Рафтем ай рақами 1 ҳаматон акома бурбури шепаланго гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо ваҷин боз даромад дар замин. Мерем шепаланго далши. Ау нартомид мерем. Акай Саид Муроҷон шена рақами 4 акаҷома дурвадай 2700 дошад 2300 асафро 2400 мемона акай Саид Муроҷон 2400 мемона 2700 доша мерем. Акай тринка теҷе шепалан 3400 доша акаҷома 2800 мемона. Мерем далши акай дарҷон шена ду тарақам дурвадай акаҷома хед акаҷома 300 фарқ офта акай дарҷон шепалан акай дарҷон шена хед акаҷома 100 дошта шепалан ду тарақам дури. Хед акаҷома 100 дошта акаҷома 100 дига ка бади вара ака ракета мекиши. Екни қабул акаҷома мерем. Акай эшунҷон шепаланҷон пур домад акаҷома оштем. Рафтем шиёна кадом меза ошак ҷон шава. Бале 6 5 па.
акай дарҷон сад дигар ка ракета мекунад ка 200 дошти худо рафтем рақами 1 шефаланго хоки хинак 12 рақами 2 рост меги акай 100% акай дарҷон 100% мерем ра шефаланго рақами 1 11 акай дарҷон шена сухан академа қабул бахшиш акаҷони ман кай тринкатиҷи салом алейкум мерем рақами 3 10 шефаланго вара академа 1800 бале акай дарҷон ҳама туғри академа ягош пежа накард рақами 4 ё хоки хунанги 11 модай рақами 5 мебинем шефаланго рақами 5 бисяр рақами 6 шефаланго 10 рақами 7 боша шеруна рақами 7 хоки хунад 10 модай акай дарҷо ирӯз ака насиб надошта даст надошта ба пои чапат хеси чака шефаланго бурбурди рақами 5 акара ошам мегем 5 бисяр мерем дарс шефаланго ҳама хунда бурбурди даҷакон мешина кона ду чанд ду ака 11 омада гӯше на ду чанд кай нуриддинҷон шефонаҷон акай нуриддинҷон пафтори шена кай нуриддинҷон пафтори мерем дар шаклои ман кай нуриддинҷон пул надори шефонаҷон пафтор боша каҷон бугу пафтор макаҷон мерем дар шакаҷои ман мерем акара ошам мегим акай ки мотивинка теҷе шефалан да ватсап бинавис чия каҷома нест акаҷои ман акай бахтиёрҷон бугу е бача ҳаму навбата сос киня бо чӣ акай раимзода нест ба акай раимзода ман ин мега кан 15 бор ака оғайхон думуш набудаҳу ман наметавонам ки дар бор акай тринкаҷон да ватсап бинавис акай ракеташ фикр мака акай бахтиёрҷон оз бебинем акай нуриддин шефанаҷон пафтори акай нуриддин шена пафтори акаҷома пул тамом шуда акаҷои ман мерем ай рақами 6 кадо меза ош шава ҳаматон дастама бурбури рақам хан зада е зан назана ки фаҳмидем баъди ки ҳамеша ба мек бинавис да ватсап бинавис акай зан назан шефанаҷон зан назан бинавис акаҷои ман бинавис рафтем шефанаҷон даршин акай нуриддинҷон шефанаҷон пафтори акай нуриддинҷон мерем шефанаго дарчи акай нуриддинҷон шефанаго ҷавоб навдеста навбада кияйн навбада ҳаста акаи саимрод акай самур бузу кайса бузукайса хатиш мезанем акаи аҷик акай редми амҷади акай бахтиёр шена оз як лаҳза акай аҷик акай редми набоша акай дахидме акай саймурод бозӣ накардеста не дига саймурда саймурод не кам ҳафт гама саймурод не и соатмурод не ай понус акай саддориди не ана яка не акай саид нола боз мепартон акай тринкатиҷи саид нолҳаш акай саид нола шена навбати хид акаҷома рақами 2 айхта акаҷома ракета кан 4 айхта акаҷома мерем дар шефанаго рафтем акай тринкаҷон шена рақами 65 айхта акаҷома 4000 така ракета мекунем шена акаҷома айхта мемона 600 рубл шена мерем 600 рубл акаҷома рақамота минус мекунем 400 мемона рақами 2 акай саид нола шена навбати хид дакар акид акаҷома рақами 2 акаҷома ракета кан мерем акай дарҷон рақами 1 каф айхта акаҷома оштем акай аминҷон шена пафтори шефаланҷон акай аминҷон кан акаҷома сухан кан шефаланҷон пафтори мерем акай саид қабул акаҷома содагим акай аминҷон пафтори акаҷома акай саид ноҳа шена ракета кан акаҷома акай аминҷон хита нигадонем акай саймуроҷон шена рақами 4 айхта акаҷома айхта мемона 2300 як лаҳза месем акаи ма акай аминҷон
Ana kim merim jada. Akay Rahimzoda amjadi. Akay Rahimzoda akay Baxtiyor amjadi. Akay Rahimzoda akay Baxtiyor amjadi. Akay Rahimzoda akay Baxtiyor. Akay Rahimjon yak lazım istimafo. Akay Rahimzoda akay Baxtiyor. Akay Aminjon. Kadestam şakacı ma sabır kin şey na sabır kin akacı ma kadestam şa. Au şey palango merim. Akay Baxtiyorjon amjadi. Baxtiyor Yusufzoda. Akay Baxtiyor Yusufzoda amjadi. Rakami Akay Redmi rakami sera megiri. Akay Redmi merim. Akay rakami sera ki megira şey palango binaise metuşa. Akay Sayjon şey na 600 دکه 500 دوری میره شیپالانگو دالش کاده میزه اوشک جون شوا همتون دکه ما برد بوری رقم سه را کی میگیره کوی ما رقم سه را بگیریم بریم دالش هیچ کنه گرفته سای میره شیپالانگو رقم سه را بگیریم تا که 400 میمونه که تینیکه Akay Sayjon şena rakam siya kacım ayakta 400 milyona merim darşı. Au akay Redmijon efir tapeş maka. Rakam şaş. Kami şaş. Da. Rakami haf. Kami haft. 11. Rakami yak. Rakam yak. Da humaday. Xok xunun humaday kacım. Akay darjon faktori rakami de. Kami de 12 başka çıkar var. Rakami se. Kami se 20. رقمی 4 باشه شیپالانگو رقمی 4 11 رقمی 5 باشه شیرونه رقمی 5 سه تمام خپک شیپالانگو بول رقمی 5 اکر اوشم میگیم 35 ریاده 14 سای دست شما در رقمی 5 با سه تمام خپک اکای درجون فاکتور شیرونه او اگه اکای ریدون افیش گاری نخبره که ریدمی افیش خپش کن قبول اکای سایجون شیرونه فاکتور اکای درجون فاکتور شیرونه اکای درجون شیپالانگو قبول اکجای ما رقم یک هفته که میگیره شیپالانگو رقم یک هفت او شما رفتیم شیرونه دالشیم قایترین سلام علیکم سلام علیکم اکا اشنجو رقم یک هفته ایخته کجما راکت اکشه باشه اکای تریکاتیجی شنا روید کدام شما دینه اکویما هم کنده بربوری اصلا شیپالانگو رقم 6 کلمه ده اوشک جون شوا هم کنده بربوری شدگی اکای تریکاتیجی شیپالانگو شدگی اومد شیپالانگ اومد میریم رقمی 6 کلمه ده اوشک شما دینه اکویما اکای شنجو یک هفته کجما ایخته راکت کنه کجما میریم ای رقمی 6 کلمه ده اکویما بربوری بمونه شیپالانگو یک تا دو تا سه تقسیم کردن شیپالانگو رقم 6 میریم همه کنه بربوریم زنده باشیم اکویما کلمه میزنه شیپالانگو اوشک جون شوا ناکن بینم ای او میگه میریم داشتی رفتیم اکویما اکای ترینکاتیجی شیپالانگ رقم کجما زده ایخدکه 800 میمونه اکای درویجون رفته باجوش اکای اشم اومده اکای اشمجون شیپالانگو شما ده کجون ما سلام علیکم اکای ردمی اکای اشمجون شیرنا اکای محمود شما در کجای من شما در شیپالانگو اومد در کجای من کار خوب کردی میریم اکای اشمجون رقم یک هفته کجای من افتای 1005 کجای من 800 میمونه اکای سعید جون شیپالانگو آخر کجای من 400 داشته کجای من 200 میمونه اکای سایمون جون شیرنا 10300 داشته کجای من 10200 میمونه اکای ترینکاتیجی پول اومد میریم رفتیم اومد سلام علیکم رقمی 6 رقمی 6 دا اومد اکای اشمجون رقم هفته اخر رقمی 7 21 رقم 1 رقم 1 23 رقمی 2 رقمی 2 اکای سایجون 23 خوک خونه گماده که رقمی 3 رقمی 3 20 واقعا خوک خونه گماده رقمی 4 اکای ساین مرود این رقمی اکای ساین نولاش بود رقمی 4 برادر عزیز 10 ماده رقمی 5 باشه شیرونار رقمی 5 11 شیپالانگو بربوردی رقم 1 اکر روشنی 1 با 23 میریم داشتیم هم خونده بربوری اکوی ما شما دین اکادمی ما اکای مروجان شما دی او شابال اکادمی ما او شوا شوربو شوا او شیپالانگو نکن میدون بالا اکای سایجون شیرون نه
Kısırışın akacağım ha. Bak kafidan şunu bana ya. Bozozanın ne kadar kaymezden akacağım ha. Namedin. Şefacığım bozozanın şurboşa şakaroşa akacağım ha. Şakaroşa. Valla akacağım ha. Şakaroşa var. Neren şefacığım da rakami de kalemeze oşa güzel şarmaş. Marina. Akaman Marina Vat badana. Navat da. Nada benim arkadaşlarım ne namadım arkadaş diye krakadila diye karosya ne diyeyim. Ama arkadaş ya buruma diye ne duruma. Ya buruma diye ilk tarafa tohuma mesela ne dedim bu yagon joy diye yokta gel. Yagon pitaçok diye yokta gel. Kamerayı. Kabul akoy ma şefango ya bu hoz navat na ros mekim akoy ma guş ne. Şefango ya bu ma khla ros mekim şeyna guş ne. Ki da oç raka şefango guş ne akacun ma mere dashi. Akay Redmi John sabr kın akay Redmi efir tapış nakta du boş megma akay efir tapış kın. Bale akajma yagon joy jira gifte merem akay trinka şepana John akhir akajma memuna 600 rubl akay eşim John şepana John karta zad akajma 1200 memuna akay say noha John şena o oş akajma akay say John şena 1100 memuna. بریم هم وقت مونده ببریم نوبت شیرنا نوبت هم اکبر اساس کنن شیپانگو دا نوبت یکم اکای ردمی های اکای ردمی جون باش شیپانگو دا نوبت اکای محمود های اکای محمود جون شیپانگو جون اکای محمود های با شیپانگو اکای کی نه اینجا اکای بختیار یوسف اکای بختیار یوسفوف یا کسی دیگه اینجا در نوشته بود روسیه نگاش نکردیم که محمود اکای اینیم قدر اوی چرا نامت همه خونم اکای ردمی اکای محمود اکای بختیار یوسفوف رفتیم شیپانگو رفتیم رقمی دو شیرنر خاکی خنگ 11 رقمی 3 بسیار بعد نیست اکجون رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 11 رقمی 1 گوشه شیرونه رقمی 1 اوه نارد بینمی بود رقم 1 اگر اوشا میگه بابا 20 زدای اوشک جون شو اکای ردمی جون رقم 1 درا میگیری سرا اکای سعید نوها جون شیفانجو خوش اومدی اکای سعید نوها جون خوش اومدی خوش اومدی اکای ردمی جون رقم درا میگیری سرا اکای محمود جون شینا بس رقم نباشه شیفانجو اکای محمود جون شینا بس اوشا والا کلمه اوشا اکای سعید نوها جون خوش اومدی شیفانجو نارد بینم اکاجوما دو اکاجوما اختما راکت اکای محمود جون رقم سرا میگیری اکای محمود جون شیفانجو رقم سرا میگیری کارتا پرده قبول اکای محمود جون شینا رقم سرا کلمه اختر راکت اکنی گل باروان از زمین عجب گلی نوزنین دید که وضعیت اکای سعید نوحج وزبین باز در اومد در زمین اکای سعید نوحج جون شما شیفانه جون رحمت بیرون برای بوستون هم نام دونده شیفانه گلگوری او شیفانه جون نام کن دیگه میرین شیفانه جون داشتیم کسی میزن اکیما گلگوری باور نکردم گل برو ما دکتر دید که وضعیت دکتر بزرگ گفت شور پبیری دوای زن و گفت زدوب زمین اکای محمد جون شیرنا سه اکر یک کن دیگه کم بگیریم با ترجمه آیخه داریم اکای محمود جون شیرنا سه اکر یک کن دیگه میگیریم اکر کم بگیریم با ترجمه آیخه داریم میریم داشتی اکای محمود جون شیفان جون رفتیم اکای محمود اکای محمود جون شیرنا ای اکا گفتگی رقم 3 ما یک کن اکا بدرو گفتای کانی چیگه میشه اکای محمود جون 200 اکا دوری از کلمه رقم نبود شیفان جون اکای سعید نوحج راکت میکنه میریم اکای ترینکا جون شیفان جون 65 اختا کلمه 400 میمونه نه اکای سعید نوحج جون نمیشه شیرنا نمیشه شیفان جون بخشش اکا میریم اکای اشم جون شیرنا اختا کلمه کارت زد اکا 1600 میمونه بخشش شیفان نمیشه اکای
Saymurojun Şirnar, Ayxida Kacuma 2000 sabun bidan Kacuma 2000 nemuna. Merin dalşi. Akay Redmijon çok ad Akay Redmi Şirnar rakam dira Kacuma girift akay raketana kadiz ku şey falan. Akay Redmi. Akıcı girifti. Aynı küçük. Bu için ora. Kuş pörsidin bu kaç kadar o? Karşı Tam kaçırmış o. pasamak yok. Akay Redmijon raket akın. Amca da toji buşa. Khad dile dan kaçan nakho. Akay Redmijon raket akın Kacuma mekafoni. Kabul akacun ma mek şuma akatin kacun sabr mekin akay sabr mekin. Akay Muhammadjon Şefalanjon. Akay Muhammad, Akay Mahmudjon Bakhshish. Akay Mahmudjon Şena rakam ise kacum ayxta 100 memuna Şefalanjon. Akay Redmijon raket akın kacun ma. Akay Redmijon raket akın kacun ma. Akay Redmijon rakam da ayxta kacum ma. Pas kam zanini. Yak lazım mesin Şefalanjon Akay Redmijon. Akay Firdavs çokad Şirna. Akay Firdavjon Şefalanjon salam aleyküm. Nexab nestim akadema merim Akay Firdavjon Şirnar nabad akadema narisim ta Şirnar Firdavs. Oz Şefalanjon nabad akadema anak merim Akay Redmijon pulu doma akadema disa didga dori. Nabad hame khun Şefalanjon nabad Akay Baxtiyor Yusupov Akay Firdavs Şefalanjon raftin kademeza uşak jon şava. Rakami 2 Akay Redmi. Omada akadema rakami 2 22 moday. Rakami 3 Şefalango, rakami 3 12 moda Şirnar Akay Mahmudjon, rakami 4 rakami 4 20 rakami 5 rakami 5 10 rakami 6 rakami 6 20 rakami 7 rakami 7 10 rakami yak boşa Şirnar rakami yak 20 Şefalango burbur rakami 2 akara oşamegin ba 20 narad binime Akay Redmijon au kay Şefalanjon şoma da kajon ima hama kula Şirnar burburi kase zada Şirnar oşak jon şava kase zada Şefalango raftudan hani şeyin bu nabat şuma mediyor ya Akay Firdavjon Şirnar kılaka Akay Firdavjon Şefalanjon Duşanbesi na durma kajunda Duşanbesi ka kajuma na durum ana ay Duşanbesi ka kajuma da hami Ransis ka kajuma roy kadameşa bardaro ana bozu ekran me partnana kameşa Duşanbesi roy kada me tone ka kame Duşanbesi roz saka hami kartes divan rasata kame partner be yagum ya be yagum alo ere manakami se Şefalanjon kademeza oşak jon şava Akay Redmijon olsa Şefalanjon Akay Mahmudjon Şefalanjon mugaftudan meşakajuna mugaftudan meşakajuna poz yakajuna nasib da çiz boşa Şefalanjon yakta seta taksim kadim akajonima ayrakam semere kademeza oşak jon şah hamakon da tamam burburi Akay Saymurjon şoma da akajonima Akay Eşimjon şoma Şefalanjon Akay Trinkajon şoma di Akay Redmijon Akay Mahmudjon şoma di نداریم اوخی Şefalanjon Akay Firdavjon Şirnar نداریم بخشی Şefalanjon Akay Firdavjon 12 maka bnais bekosh makajma me navistum ta dagon tamam maka roid meknim Akay Trinka TJ Şefalanjon bnais aka 12 maka roid meknim Akay Trinka TJ Şirnar 400 şakama 200 memuna Akay Eşimjon Şirnar 1600 1400 memuna Akay Mahmudjon Şefalanjon o oşdem Akay Redmijon Şirnar rakam zad akajma 700 memuna Akay Saymurojjon Şirnar 1900 memuna Şefalanjon Merin dar şakoyma kademeza oşa yodgi dolajon yodgi nigah kıltı khona ki icada bişine ona şavaratı tam sıra Merin rakami Ne diyor? bigi kartama bir kavga rakami se rakami se rakami ço Akay Mahmudjon Paftori rakami ço Kabul ediyor. rakami 5 rakami 5 ya rakami 6 rakami 6 rakami 7 rakami 7 12 rakami 1 rakami 1 20 rakami 2 boşa Şefalango rakami 2 20 Şefalango akara danasibش بوده در نصیب تقدیر بوده rakami 2 bu ba 20 zaday o şameyin tamam aklına vereyim Akay Mahmudjon Paftori Şefalanjon Akay Mahmudjon Paftori akajonima au vereyim Oş bana akajima oş Akay Mahmudjon Paftori Şirnar kabul Akay Mahmudjon Şirnar raket akajima raket akajima vereyim dalşin vereyim ayet rakami 3
بیسته شیفانگو کدومزا اوشک جون شاه همان تو دکتر بوری رفت شیرنا کسی میزن شیفانگو اوشوا زنده اوش نکنی ما یارو خواندی باشه شیفانگو بخشیش او میگه شیفانگو نکن بیدم بریم مرحبا سه بریم اگر مامجو پول اومد اگر ترینکا تجه شیپانجو او اوش دیم اکاجما اگر اشمجو شیر نه اکاجما 1200 نمونه شیپانجو اگر مامجو شیر نه 200 اومد اکاجما 100 نمونه اومد اکاجما اومد اگر ریمیجو شیر نه اخید اکاجما 1200 نمونه شیپالان حساب یاد گیریم خیلی پینوس مینوس کدر روی اگر سایمروجو شیر نه 1800 نمونه او میگه شیپالانگو خرید نمیشوا رقم 3 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 21 اکاجما رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 رقم 7 رقم 7 20 ای بچه 20 سکو رقم 1 رقم 1 11 میگم رقم 1 12 رقم 2 رقم 2 11 شیپانانگونا بور رقم 4 اکر روشن میگیم 4 با 21 زده میریم گاش رقم 5 اکای شخ نه اکای شخ نشده شیپانانجون شخ نشده که توقیه رفته سای او شکای ترینکاجون فاکتوری اکای ترینکا تجه فاکتوری شیپانانجون اکای ترینکا تجه فاکتوری اکای ما کنه اکای سوخان کشید نه یک لازم است که نمی اکای سوخان کنه کنه چی میگم قبول اکای ما لوچ باشه اکای ما لوچ شینا لوچ اکای دیوار تو باور کدوم موقعی تو باور نشون دیدم اکای ترینکاجون شینا فاکتوری میریم رقمی 5 شیپانگو رقمی 4 اوش آمگیم شما دنکوی ما شما دنکای مامجون شینا سوان اکای ما لیزبا اکای ما یعنی نمیتونم گیشیم دیگه نمیشه گیشتم اوش آمگیم اکارا رفتیم رقمی 5 اکای ترینکا تجه اکای ترینکا تجه پافتور او نارد بینم سر اکای یا برای لیستی سمه کشیم فایده که ایزومه کشه اوکی باید اکای ترینکا تجه شیپانو خیلی پافتور شینا میریم رقمی 5 کلمه میزن اوش تک جون شوا همه خونده بودگوری شیپانو میمونیم اکوی ما 1 تا 2 تا اومد اکای ما 500 اومده شیپانو 500 اومده رفتیم رقمی 5 کلمه میزن اوشک جون تو شوا همه خونده بوری اکا همه کاش بخیشه اکای ترینکاجون شیر نه 300 نمون اکاجوما خیلی دیگه اکای اشنجون 1200 شکل 1000 نمونه اکای محمودجون شیپانجون رقم 3 اخیر که ما او اکر گفتیم که لیش میکشیم اکای محمودجون خیلی نکه بینیم شیر نه چیگه میشن اکای رنیجون رقم 2 اکاجون اخیر 1100 نمونه شیپانجون اکای سایمروجون شیر نه اکاجون کارت زد اکاجون 2300 نمونه ترینکاتجی اشنو اکای شمو دیگه خیلی اکای سایمرون یا این ردمی ایو کام رقم واسه یک دو سه او رفتیم رقم 5 رقم 5 23 اومده شیپانگو رقم 6 رقم 6 10 محمود رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 اکای شمجون چوکان اکای دست گریخ چوکان رقم 2 رقم 2 21 رقم 3 اکای محمودجون شیپانجون اکای محمودجون خود که خنگ اومده اکای جون پافتوری بریم رقم 4 رقم 4 شیپانگو 10 شیرنا بولگودی رقم 5 اکای روشو میگیم 5 با 23 میریم باش اوش آوا اکای محمودجون پافتوری قبول اکای محمودجون پافتور مداری رخصتی رفت نگاه شیپانگو سلام علیکم برادران
من بکنم دارم. السلام علیکم. صبح ما خیلی کنید دوزی. سلام علیکم یا بخیر پازا باشه صوتونه یا پاکت دیگه این آبی تو موجود خواهم. شما چه فرانگو؟ هم خطر ترین کاتیجی او زنده و نه پارتو تابدو خواهم فراموشش کردیم. شما در کجانوی ما خدانات میخی خوردی تمام پرداخت کجانوش میگم. بانو میالو نه خوردی کجان کدام. شما در کجانوی ما شیر فرانگو هم کسا و در کجانوی ما در کون صدقه اکای محموجو ها پارتو. شیر فرانگ کجانوی ما میگیره راکت میکنه او اکا ما پولش ما در اکان صدقه میخی او برای میپرده بازی ما نمیکنیم. اکای ترین کاتیجی رقم مزرگه اکاجون اوشن شما میگیم. رفتم اکاجون رو تقسیم میکنیم. رقم 6 میره رقم 15 اوش شما میگم اکاجون. زنده باشه اکاجون رو شیر پانانگو زنده باشین زنده باشین زنده باشین. روی نار تنبینم نار تنبینم. بره واقعا ترین کاتیجی 300 دوش اکاجون کارتات میزنه میمونه اکاجون ایما 700 رو برود. اکای اشم 800 رو شیر پالنگ داری. اکای محمود اومد اکاجون اوش 900 رو بلد. اکای ردمی رقم میده اکاجون میمونه 900 رو بلد. انا اکای سعید مرو 2100 شیر باش دی یا رقم داری میمونه 2200 رو بلد اکاجون ما میرم میکشم اکاجونو رقم 6 ردمی سلام اکای ردمی جون سلام علیکم سوزی خوب اکاجون رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 باشه اکاجونو 20 رقم 1 رقم 1 20 یا رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 20 رقم 5 باشه اکاجونو 10 اکاجونو بول رقمی 6 اکا 22 خطی زاده با من برگه پاور کم بکنم 21 رقم 7 میرم اکاجونو اوش هم میگم اکا رفتیم کازونو سویه دارم شیر پرانگو هم برگه اوش هم او میگه شیر پرانگو باز اکای رد میجون میگم که اکاجون چند پول داری اکاجون اشکال باید بودیم تمام اکای محموجون کرکت اکاجون لیچ میکنه شیر پرانگ اکتا شیر پرانگ لیچ میکنه چوانی اکاجون ما ترین کاتیجی او گابس اکای ترین کاتیجی او میگه شیر پرانگ تمام اکای ترین کاتیجی اکتا شیر پرانگ اکای ترین کاتیجی اکای محموجون راکت میکنه اکاجون ما تقسیمش میکنه بریم رقم 6 داره رقم 7 رقم محموجون رقم چند داره رقم محمود رقم 3 اکاجون راکت که با هوش ولی چیش کنم راکا لیچ میگه ولی کنه اکاجون ایسو او پلی اکاجون اومد میره اکاجونو شما در اکاجون ما هم اکتا شما در شیر پرانگو زنده باشه اکاجونو زنده باشه زنده باشین زنده باشین زنده باشین زنده باشین میرم اکاجونو اکای ترین کاتیجی 700 دوشی شیر پرانگ رقم 6 زد اکاجون ما میمونه 1300 میشه میمونه 1100 شیر پرانگ اکای اشن میمونه 600 روش اکاجون ما اکای معروف اوشیدم اکاجون اکای ردمی اکاجون ما 800 روبل میمونه در اکان صدقه اکای سعید مرو میمونه 2100 اکاجون بریم اکاجونو میکشویم او شما میگیم کسی زاد بخیگی نمیکنه رفتیم رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 10 رقم 2 ساده شما رقم 2 10 رقم 3 12 10
چی؟ الله اکبر بودگی من گوش نکنید چی؟ برای دانش فکر دایق نبوده خدا حالتی محمد رقم 3 12 رقم 4 رقم 4 31 اکای سعید مروجم همین دو بولنا کشیده و رقم 5 رقمی همین دو بول اکای وایزار نه اکای ترینکاتیجی رقم 5 رقم 5 21 4 بازی پیش هم میگم من 4 بازی پیش هم نبودم اکا جون رقمی 6 کای من که شیخ سنگم نه تو گفتم پوزمون سایگم پوزمون بیتر دادگی شام رقم 6 میشه اکا جونو 11 اکا سعید مروجا از میبینید پلوس نکرده باشه پلوسش میکنید در بوشی اگه من رفتم پلوسش کردم 2200 و 2200 کردم پلوس کدگیم شد اکا پلوس کردگی میگه اکا جونی ما اکا جونی ما میگه پلوس کردگی اکای سعید مروجان شیپان جون خیلی اکا جون ما 1800 داشت رقم نکن ماش تگه اکا جون ما زدی شد نه 10300 موندایی بود اکا توری شد نه دیگه نزد شما دکای محمود جون شیپان جون شما دی شما لکه محمود جون اکای رقم شما مسیری اکای 5 بریم خوشی تو اکا جون واتساپ خون اکا محمود میگه واتساپ خون چیکار کنیم چیکارش کنیم خوندم اکا جون خوندم نه دیگه همون شیف میخونه تو نمیشه وقتی شروع میکنه اکا جون حالا که اکا جون من بود دوله سر اومده رو خیلی کل شیف چی میگه باز میبینیم چی میگن اکا جونو خوبی نسته دارو تو رقم 3 را 90 ببین باز اکا جونو رقمی لابا اکای معروف محمود اکای بختیار دانگی باز اکا جون اکای سعید و همین میزنی خیلی میرایی تمام اکای باز اکا جون اوچرا داشته ختم اکای رحیم زاده رقم سرم بگی شه بچا اوخی اکا رقم سرم بگی شه بچا اکای رحیم زاده او تمام اکا رقم سر اختلاف شه بچا اکا شکل دیگه اکای سلمونو دیگه موزه نه اوخ اکا رفتیم اکا جون سوکتو میکنیم اکای ترینکا میمون اکا جون 900 روبل شه بچا 900 روبل اصلا چوری کسان اکای ایش نه که ده اختا اکا جون میمونه 400 روبل اکا جونی ما اکای معروف اکای محمود پاس کدای اکای ردمی رقم ده اختا اکا جون میمونه 700 روبل شه بچا اکای سعید مرو رقم 4 اختا شه بچا این نه رقمی که در پیش مازل اکا جون 10100 داشت میمونه اکا جون 2600 شه بچا انا اکای رحمانو رقم 3 اگیتای رحیم زاده اکای رحیم زاده راکت هم که اکا جون رقم 3 اختای راکت هم که شیرپالان اکای ردمی او زنده باشه اکای ردمی جون زنده باشی اکا جون راکت هم کنیم اکا پولش روی کده میمونه 100 روبل شه پاچه 200 روبلش اومدن میره رقمی 5 هم بکشیم اکا جون کس میزنه او رقم 5 21 رقمی 6 رقمی 6 30 رقمی 7 رقمی 7 اکا جونوی ما 20 رقمی 1 رقمی 1 گوش اکا جونوی ما 20 رقمی 2 رقمی 2 اکا جونوی ما 12 رقمی 3 شیرپالانگو رقمی 3 اکا جونوی ما 10 رقمی 4 رقمی 4 باشه اکا جونوی ما 20 شیرپالانگو بول رقمی 6 اکا با 30 زده او شام میگیم میرم رقمی 7 او شام شیرپالان او شوا
میره و کجونو شما ده هم کسا добро пожаловать на наш канал Aziz Тринкатиджи. Мира, что вы играете на наш канал. Шома да кадуно, шома да. Шома да, шома да. Свободно, да, Oşu çava şey falan. Akay Trinkatici şey falan. Oşu çava. O kırsan kem kado yemedim sana o kırsan değil. Fakat bozulma be kamud bir daha tamam akademi ben. Tamam taksim mekanım dört taş mekanım akademi o rakam işareti da akayım hafif. Şoma değil ama kasa şoma değil şey falan o. Şoma değil. Daha bolga akademi orası gambedan bari akayım ki mümkün akıl kazanca çocuklara hoşuna örüs müdürü. Добро пожаловать на наш канал. 65 задан 900 академиум мешава. Короче 1500 мешад рақам шумедора 1300 рубл шерпаланг мемуна. Акай эшин 200 рубл шерпаланг мемуна. Акай Redmi шерпаланг 600 рубл мемуна. Акай Saidmurod 2600 академиум 2500 академиум. Акай Rahimzoda рақам 3 дроварди мемуна академиум о مری رقمی 7 همه شویم 900 و اکن 900 و کجونی ما کارتا تزادی به شما 1500 روبل دو کارتا کجون منوس میکنه که ترینکاتیجی میمونه 1300 روبل میشه بچا رقمی 7 و رقمی 7 20 добро пожаловать на наш канал Айсар Катуш рақами 7 рақами 1 کجونی ما 20 рақами 2 رقم 2 باشه کجونی ما 20 رقم 3 باشه کجونی ما 11 رقم 4 باشه کجونی ما 11 رقم 5 باشه کجونی ما 12 رقم 6 باشه کجونی ما 10 کجونو بولی رقمی 20 هست نه акаҷоно картамон вараҷон шуда рақами 7 20 рақами 1 20 рақами 2 20 тамом даъне 6 ҳичи мераем акаҷоно карта вара шуда акаҷоно вара медонем шерпаланго вара мешава акаҷоно ма 200 рубли шерпаланго вара 200 рубли вара 200 рубли ҳама каса хушомад акаҷоно ма хоки хунук бай акаи раҳимзода хоки хунук Akay Saidmurod şerpalan ki ben rakami 4 man medurum. Veremez rakami 4. Saat Murod toy. Saat Murod. Rakam şadro vardı. Varaş da rakami 1 rakami 2 rakami haf. Akajonu rakami haf kage rakami 1 mekaşım. Akay kem şaş mega şaş sedro. 5 şaş vardı dro. 5 var akay Trinkatici. Trinkatici. 5 رقم 3 هست اکای ردمی شرپانان جواب بده رقم تبدونم اکای ردمی اجداد میکنم تا دست جواب نتام بگم مثلا اکای کیمری میرم اکاجونو رقم 3 اکای ردمی دهم جازی شرپانان اکای ردمی دومان اکای ردمی جون تو دیو اکای رحیمزاده نمیدونی رقم 3 تا رقم 3 تا شرپلنگ نمیدونی اکای رحیمزاده برای کمپی 3 سوم تموم شد اکاجون نمیشه شرپلنگ بازی بخشش اکاجون ما در رقم 100 خمو اکاجون دابورو سر مورایز داریم می دیاره میشه کارگی ما اکسای مخمو میشه اکاجون مو اکاجون درجا اولی خط کار میکشیم خیلی که اکاجون مو جا میلیون کار میکنه در اکاونت تا روزی کاری ما کار میکنه پروس هم خیلی درجش تگیر اکاجون ما رزمی سوز بیاد اکاجون رزمی فهمو اکای کمری رقمی 6 رقمی 3 بگیری اکاجون ما اکای کمری رقمی 3 اکاجون اکای تکشیر فلان اکای کمری در اکاونت تا بازی ما نمیتونیم 200 روبلی در اکای تکشیر فلان تقسیماتش میکنم میریم رقمی 7 رقم بالا کلا رقم 1 میریم
آکای ردمی جون رقم دو شیرپلنگ اختار آکا جون من خطا کردم ببخشید برم شیرپلنگ جون شیرپلنگ آکای رحیم زاده من باید بگم ما میختا گیرتون شیرپلنگ خوش آمده دوی هیزان کنه آکا جون آکای کیمری راکت آکای شیرپلنگ آکای رحیم زاده جون نمیشه آکای رحیم زاده جون ایسا ها گفته سبودی اوچیاتون بگی گیرتون تا آکا جون که با خرز نمیشه شیرپلنگ با خرز نمیشه آکا جون میگه کی پول روی که آکا جون ای صوت میکنه آکا سایمو رو رقم 4 شده رو وارد شیرپلنگ میمونه 2500 داشت 2300 آکا ترینکاتیجی 5 6 شده رو وارد آکا جون ما 1300 داشت میمونه 900 رو بولش آکا کمری راکت آکادی 400 آکا کمری 400 ما شیرپلنگ میمونه 200 رو بولش آن آکا کدوم میزنه آکا جون 1200 رو بول او شما شیری مدارش حالا ای رفتیم رقم 1 رقم 1 11 رقم 2 شیرپلنگو رقم صفحه رقم 2 21 رقم 3 آکای کمری رقم 3 10 رقم 4 21 رقم 5 میبینیم آکا جونو 22 رقم 6 میبینیم آکا جونو 10 رقم 7 میبینیم آکا جونو ما رقم 7 باشه آکا جونو 20 آکا جونو بول رقم 5 آکا با 22 داده آکا اوشا میگم و رقم 6 میرم اوشش آکا ترینکا تیجی با ما بولگا پراوی کمی کنیم برای کاملی نشدنش 100% درست افسیسته اینا هم مثلا آکا جون خوش اومده با کانال ترینکا تیجی добро пожаловать на наш канал Тринка ТG. Я надеюсь, что этот канал вам понравится. خوش اومده آکا جون خوش اومدین یا جنگ رفته سر خواهی باید کارتون جنگ میرم توی کانتا باید سامو شده چکر آکا جون بود لارکون ساستا چکر بود خیلی سران شاید خوبه بله آکا جونوی ما خوش اومده در لارکون ساستا چکر بچه ها تو ما بگرد خوش اومده آکا جونو بخدو مردک بوری خرسان نمی در کانال اینجا خیلی بو خاطرش بود زنده خرسان نمی در کانال ما بخدو بازی میکنه مقصد اکو بلا کارتا دست میگه دسته دست مرا خدا کجا آکای رحیم زاده آکای رحیم زاده میگم آکای کمری آکای سر دا وزید بدون آکای 200 رو بولد شیرپلنگ آکای 500 بود آکای 6 میره او شاه گفت آکای گام مثل شیرپلنگ او شو چا آکای صد او شو چا کمری ها آکای جون آکای سه شیرپلنگ اختار آکای تریجی 1900 روبل داشت شیرپلنگ 1200 زده میشود 2100 روبل کارتا تاکد تشامینوس میکنیم میمونه شیرپلنگ 1900 روبل آکای جون آکای اشون شیرپلنگ اوش دی آکای جون آکای ردمی شیرپلنگ آکای میدی همه دروری آکای جون میمونه 500 روبل در آکای ساتا آکای ساید مرو رقم 4 همه دروری شیرپلنگ 10300 داشت میمونه 10200 آکای جون ما آکای رحیم زاده آکای رحیم زاده بازی برام داجوش که کمری همه دوریم آکای کمری جون و خدا صاحب کمری میشه رقم 3 آکای جون میمونه 100 روبل آکای جون او شام میگه میری 1 2 3 4 5 6 یک شیم رقم 6 تمام کسا خوش میاد از راکت کمبرات تمام آکای جون در واتساپ نیست آکای حفیظ راکت میکنه شیرپلنگ آکای ترینکاتیجی بود 2000 راکت میکنه آکای 2000 نه آکای جون 1900 میکنه راکت شیرپلنگ در اکانت راکت ترینکاتیجی یا بولیسون خوشون 1000 آکای 900 داشت شیرپلنگ ای اوس میگم بله آکای جون فراد سالی بود بله شیرپلنگ 2000 میره رقم 6 بونه آکای جون راکت میکنه آکای پاس میکنی بازی تا آکای رقم 6 11 رقم 7 شیرپلنگ 11
رقم 1 مادگیر باز میبینیم رقم 1 22 رقم 2 شیرپلنگو رقم 2 30 کوبینه میونی رقمش کنه رقم 3 21 رقم 4 30 رقم 5 رقم 5 باشه اکاجونوی ما 11 اکاجونو رقم 2 30 رقم کاروش نیمی رقم 4 30 اکاجونو بازی ما وارجون شده اکاجونو میزنیم وارا 300 کتا وارا او شیرپلنگو میره وارا اکاجونوی وارا درو میرسیم وارا کونو کتا کتا زخوری نوارا رفتیم 5 6 دوباره حالی پول اکا ترین نتیجه نمیپرتویم 5 6 دوباره بده رقم میده رقم کرگه رقم 3 میریم رفتیم وارا کدا رقمی 2 رقمی 4 ترینکا تجی درو وارده 5 6 مجاهد جوهاسا اکا مجاهد جون یا میتاک میشه رقم 1 رقم 3 رقم 7 صاحبوی رقم 1 3 و 7 اکا کم رقم تا نمیدونه شیرپلنگ رقم 7 اکای اکای ایشون رقم 7 نمیدونه شیر بچه چمونه بازی سول میکنیم شیرپلنگ همین وارای بزرون سول میکنیم اکاجونو رقمی 1 رقمی 3 رقمی 7 که بگی تمام اکایشون گفته شوگی رخ که 7 بگیره کامش درو وارده اکاجون 600 رکتا ایشون اکایشون رخ که 7 گرفتیم تا اکاجون 3 خولی 3 سویبوش اکای ردمی نه اکای ردمی میگم اکای کم ریمدور شیر بچه 3 مو خولی اگر ندارد اکای مجوهید میتوش اکای مجوهید هم میتاک میرسیم اگر نشد 3 داخل شیرپلنگ میتوش میشه شیرپلنگ میرویم بازی رو ما نمیکنیم همه کسا خوشان اکتر مجوهی از اکای مجوهی یه منطقه شیرپلنگ در کن ساختار یه منود همه اکای کمری جوانت اختر اکای کمری جون در اکا ساختار همین تلفن گفت یه اکا کنوپا داره بعد کنوپا با سنسور دارم دو شوشه سنسوری کنوپا نداره همه اکا اونجا میگه که ها یا نه سه ورده پاس اکای مجوهی جون رقم 3 اختر شیرپلنگ اکا تکل اکای مجوهی رقم 3 اختر شیرپلنگ اکا تشکر جون تمام اکای کمری وارد دفاع باشی بدون اکای مجوهی دار اکای مجوهی راکت هم که شیرپلنگ اوکی گام اکای مجوهی جو اینجوری گفتی ولسو همه کسا خوش آمده شیرپلنگ در کانالی اکای عزیز تریکنزی همه کسا اکای او میگیم لابا اکا جون اکای من 5 6 درو واردم میگم پیش ای وارا ما گرفتم بود کی 2 کارتا ما درو واردم ای بود اکا جون ما در اکان صدقه اکا جون ما گفتی کی اکا جون 2000 ما رکت اکا همین خیبون شیر بچه ها 2000 تا رکت هم میکنیم اکا جون میمونه اکا جون ما کی باشی اولی بی برای همی نمیکنمش 2000 داشت همین خیلی بود اکا جون رکت اکی نکنم در اکانت همه درونم میمونه 1400 همین خاصه شیر بچه ها اوکی برات اکا جون اگه خاطر خود من ایسا اکتا گفتم که اکا جون کارتر رو بکشم ایسا اکتا میکنم که اکا جون ما در اکانت صدقه کل دفتامت اکا جون گرم نیست اکا کل دفتامت دار اکا های بردیم بشکرم شد هم اکا سا خوش آمد اکا جونو همه کسا خوش آمده اکا جونو همه کسا خوش آمده هزارا اکا ایشون جون هزار آمدگه شیرپلنگ همون رقم دی اکن کنم رقم 3 میریم همه کسا خوش آمده اکا جونو گاب نیست همین رحمت که میفهمیم زن گام بودن این معامله خوب ختم کنیم انشاءالله اکا جون خفگی بین دیگری مون نمیشه این پاپ پولی حرام بین دیگری مون نشه اکا ایشون جون شیرپلنگ پول داد اکا جون اکای مجوهید پول دو مدار اکای مجوهید رقم 3 اختای او شده اکای ایشون در اکان صدقه 400 روبل میمونه اکا جون خیلی کم امروز دست خودت نیست
400 روبل شیرپلنگ میمونه. اکای ترینکاتیجی 2000 موندگی بود. اکا جان جان من گوش کن. 1400 روبل اکا جان من میمونه در اکان صدقه. دو چهار خودش دواره. دو چهار خودش دواره اکا جانو. 1 2 3 4 5 6 7. تیاره ای ردی. اکای مجاهد جان پول دامد اکا جان. بکن فروش شیرپلنگو. رقمی 3. رقمی 3 باشه اکا جانو. 21. رقمی 4. 20. رقم 5. رقم 5 10. رقم 6. رقم 6 21. رقم 7. رقم 7 باشه که جانوی ما 11. رقم 1 باشه که جانوی ما در اکان صدقه 11. رقم 2 باشه شیرپلنگو. رقم 2 باشه 12. این بچه ده همون جایی دوگی اکا جانا برد رقم 8. رقم 6 21 رگه شیرپلنگو. رقم 3 اکا جانا 21 رگه. اکا جانا کارتم و والا جان شده همه کسا بدونیم 900. من یه برگه پراوی که میکنم. رقم 4 50. رقم 5 20 ای بازمه برونشه. رقم 4 20 ای بازمه برونشه. رقم 7 11 ای بازمه برونیم. رقم 1 11 های بازمه بروریم. رقم 2 12 های بازمه بروریم. در بازمه مونه اکا 3 و 6 واره 900 روبلی. سن دوباره پاجال آواد نواره 900 روبلی. همه کسا خوش آمد اکا جانو. آن اکا جای جنگ جای ننگ. اکا سایمان 900 رواره. گپ ندارم اکا. واره شیرپلنگو. رقم 3 رقم 6. اکا ساعت مرود. اکا ساعت مرود رقم 400 روارده. موجودی رفت. آن اکای اشم جون اکای ترینکاتیجی رقم 5 شیرپلنگ میدروری. اکا جانو یا برای رس کامل سیم ما میدونم که افیرو یا خیش کارت و کفای اجداد میکنه یا گم میدونتک ما باشه کارتا میکشم شو 1 2 3 4 یا رسی که آموزم اکا جانو dobro пожаловать на наш канал Aziz Trinkatiji. Я надеюсь, что это канал вам понравился. Тут будет игра Trinkatiji. Тринка на 100 рублей, выигрыш 60 рублей. Всем добро пожаловать. Отправьте ссылку на другой. Короче, я говорю такого. Раками 5 акай Trinkatiji дровардай. Тринка Тiji. Раками 5. Акаджоне ма як ду. Чапул дорам. Акай Redmi. شیرپلنگ 500 داری 4 بگر بگیرم 500 میپرد 400 دیگه میپرد. اکای ردمی و چاکوم میفورم که پول کنم ویگوش 5400 شد. چخیر اکا جونو چه مایو و خلیره 2000 دادم. ریسک کردن برا. اکای اشم شیرپلنگ یک 2 هفت اکا جونو خلیه 1 2 هفت. Are you ready? Hamama akademisch میتونیم بترو بزن. همین جا بگوزم بیاد اولشون. خوش آمده کجانو خوش آمده گفتم اکای عزیزم برکت داریم ما برکت ما دام خانم نرزونی دام اونجا. من می‌خواستم چیزا ممکنه نه که هر داروری. بابشک وقتی دو. اکاجونا که 2 هفت آدمان اگریته سن. آدمایی که ایبرن میبرن اکاجونو دو گند بودن تو. ما کشیدنش میگم اکاجونو. یکم برکت اگه رقمی رقم 3 و 6 رقم برکت رقم 3 میره اکاجونو رقمی 4 правильно اکاجونو و های نه بگه 4 کاسا کاش تمام 4 کاسا میکشیم شاکاجونو رفتیم اکای مجاهد نداره اومده اکای 7 1 پاس اکای اشون 7 1 پاس تمام اکاجونو دکا چرا دو ویگش 3000 ویگش 3000 اکاجونو یا بوما بگه همین رقمی رقمی شاش برا کذا رقم 3 فیلم خفونه کنم موجود سایما برای تمام اکای موجود جون سه اخیر تمام دونو اکای موجود جون سه اخیر شرپلنگ میدونم
Aká Dijon çekler bu kafakan yakın var. Sekala geliyor şu an. Aká Dijon ama bilin yakın var. Sekala geliyor şu an. Şu an usi promuş şadın. Kadar bu. Se yakın var. Sekala. Yakın var. Sekala bu şu an. Alakam çor mekaşin. Aká Dijon alakam çor mekaşin. Se çor pan şaş. Se taksimmiş mekini. Akademi kanala geçmiyorum aziz. Ha doğru ama da. Gayet sakatın katıcı. Hatta arkadaş başım ama kemer iste. Rakam ise yakın. I sepers. Sırga ki yakın ise karaga ay çoğu mekaşin. O zaman akacanın bir farkı no fahmi katı bravo şuradaki tayorum. Ami akay aziz trin katıcı bilmem ama bu takıyor kadın kasa yakın. Sekala gel çok böyle. Ay çoğu mekaşin. Çoğu da var boziyay. Pancam da boziyay. Şaşan da boziyay. Sen da boziyay. Ya. Dı. Se. Şerpalango. Ya. Dı. Se. Çor. Pan. Şaş. Haf. Haş. Nı. Hoppa. Hava kasa xuşoma da kacono. İsoktoma mekine merim. Vara kadagay. Se uşaş. Vara kadagay se uşaş. Akay trinka. Akay panşa şerbaça dro varday. Trinkatici 1400 doshti memuna kajonima 500 rubl sherpalan 500 rubl memuna akay soat murod rakami çoş adro varday memuna kajona 2200 doshta kajon memuna ozmay sof mekunum 2200 minusi 900 1300 sherpalan memuna Vigir 3000 کس میزنه عشیری مدارش اوشا رقم چورا میشه رقم چور Are you ready? بستیار رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 روشا کجلو 20 رقم 7 رقم 7 رقم 3 رقم 3 کجانو 31 اکر اوشا میگه رقم 3 با 31 زدای شیرپلنگ اوش 4000 روبل با رقم 4 میرویم اوشوا همه میگیم اوشوا شیرپلنگو همه میگیم اوش ودان شوا اوشوا او گابل زکات این کاتیجی گتا اوشوا گابل زکات این کاتیجی اوشوا شما دی همه کسا شما در کجانو همه کسا شما در شیرپلنگو اکای مجاهد اوش همه گه اکای سرکن مجاهد اوشی چهار شیرپلنگ اوشی چهار همه شفاعت های مجاهد شاید کنون شکجان بنویس در واتساپ بپارتون رقم 4 بریم خوش آمده شکجانوی وقت خوش آمده برادره لخت جگرم خوش آمده شکجانو خوش آمده شیرپلنگو همه کسا خوش آمده اکا در واتساپ بنویس شیرپلنگ 3000 دور اکجان اکای مجاهد اکجان 3000 دور شیرپلنگ بنویس یه اکجان که پول داره تو باشه نویسه پوش هرشته برا ایسا اکتامه که اکجانو اکای ترینکاتیجی شیرپلنگ 300 میمونه اکجان اکای ایشن شیرپلنگ میمونه 200 روبل اکای ردمی میمونه 400 روبل اکای مجاز بپرتیم اکای سایمرود میمونه 1200 روبل اکای کمری میمونه او اکای دامو باید وقت هزار اینا پارتوسه سانتا شیرپلنگ اکای مجاهی رقم 4 3000 رقم 4
رقم 4 اکا جان. ایجانستا ایجانستا رقم 4 23 رقم 5 رقم 5 باشه اکا جانو. رقم 5 21 رقم 6 رقم 6 باشه اکا جانوی ما 10 رقم 7 رقم 7 رقم وجوی 3000 رفت 31 رقم 1 21 رقم 2 خب 5 minut میبینید نمیشه خود تست کرد چی؟ رقم 5 minut میبینید نمیشه خود تست کرد تمام تست میکشموش رقم 2 10 برای بود اکا رقم 3 21 اکا بول رقمی 7 اکا با 31 تبریک میکنیم و رقم 1 اوش چهارشیر پلان رفتیم کدوم؟ رقم 7 شما ده 3 پافتو اکا 3 پافتو باشه اوش دگی رکت میکنیم شیر پلان اکا کمری شیر پلان اکا روسلان جان چه سر بگیم تا شیر پلان خود اوچرا ده شیر پلان اکا اوچرا ده میسن شیر پلانگو و دوا اوچرا ده بوزی کنیسیان اوکی بلا تشکر گابرس اکا موجود جان زنده باشه شما ده شیر پلان شما ده اکا جانو میرویم داشتی رقم 7 داده رقم 1 میریم شما ده اکا جانو شما ده اکا جانوی من شما ده شیر پلانگو شما ده میرویم ترینکات تیجی 100 رو بلد میمونه شیر پلنگ اکای اشی نک 700 رو بر شیر پلنگ 200 داشتی میمونه اکا جانی ما 600 رو بلد در اکان صدقه اکای ردمی رقم درم مدر شیر پلنگ میمونه 300 رو بلد اکای سایمرول رقمی 4 اختای 1100 اکای کمری شیر پلنگ اوکی اکای کمری پلا پارتی شیر بچه 400 رفت گفت اومد اکا جان 300 میمونه شیر پلنگ بکشویم رقم 1 میری رقم 1 20 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 10 اکا تلینکات جی نفهمیده رقم 4 رقم 4 21 تلفونه که رقم 5 رقم 5 22 رقم 6 رقم 6 12 رقم 7 رقم 7 20 اکا جانوی ما شما او شما میگیم رقم 5 با 22 زده او شما میگیم ما هم بگم پرایوت کمی کنیم 21 هستن توغری اکا جانو میرم رقم 6 شما ده شیر پلنگو رقم 5 زده او شما میگیم شما ده اکا جانو شما ده اکا جانو Ne, mame, bu bak. Şöyle bir şey شما ده اکا Telefonlar mı baka? Instagram ama onun böyle bir şu an bakıyorum daha bir dakika. کاری که بازم جون بازممون اما کسا شما ده اکا جانو رقم 6 میریم Tabii ki var. Tabii ya. Unutma. Bezedim. Koçor dedi.
شما در کجانو سوکتو میکنه میرین اکای ترینکاتیجی شیر بچه میمونه 100 روبل داشتی زد 500 روبل میمونه کجانی ما انا اکای ایشن میمونه شیر پران 400 روبل اکای ردمی میمونه 200 روبل اکای سایمرود 1000 اوت اکای کمری میمونه 200 روبل میره با کجانو رقمی 6 رفتیم رقمی 6 کجانوی ما دا رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 رقمی 2 11 رقمی 3 رقمی 3 3 تا عوض کلامی رقمی 4 رقمی 4 11 رقمی 5 رقمی 5 میشه کجانی ما 11 کجانا بول رقمی سه اکا بسیط ترینکا زده تا کارا زده و شامی و رقمی بسیط تابو تیرا میکنه رقمی 4 رو بریم اوش شما شیر پرنگو شیر نارو شیر پرنگو زنده و سرمارو شیر اوش شما نار کومبینو او مگه میره شیر پرنگو زنده باشین شما در کجانوی ما زنده باشین شیر پرنگو کالا کسا ترینکاتیجی او یا اکای ترینکاتیجی باقیم یا زنگ کل ما دوال یا چی شما ده 5 ما 5 شیر پرنگ کدش نشده و کجان در کمیتون که دیگه رقمی 4 میره 3 در رو اوش شما میگه مکرا شما ده شیر پرنگو همه کسا شما ده پرنگو من نار کومبینون رقمی ترینکاتیجی اکجا میمونه 300 روبل شیر پرنگ اکای ایشن میمونه 200 روبل رقمی 3 زده اکای ردمی میمونه کجانی ما 100 روبل اکای سایمرود شیر پرنگ 900 روبل اکای کمری 200 شیر پرنگ ناو کارتا زده کجا میمونه کجانی ما که باشی 700 روبل اکجانو میره و رقمی 4 بکشوی رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 12 رقمی 3 باشه شیر پرنگو 3 تا عباسی غربی نیو 3 تا بوچ خلیف او شام بگم بو اکاد 3 تا توز اومده رقمی 4 میره اکاد 100 روبل پدرته شما ده شیر پرنگو شما ده می 3 تا توز میره ما دیک میشه شما ده کجانو شما ده اکاد تا او شما اداکا 200 روبل شیر بچه اداکا 200 روبل کجان آن 200 روبل نو یک کش میدونه که خیر نمیکنه میگه 200 تا کنه او شبکه خودم میتونم کجان زده او شبکه چیستا بازی مردکه ای به یکم وای فری بار رقم 4 بریم کجانو همه کسا خوش آمده کجانو همه کسا خوش آمده شیر پرنگو زنده و سلامت باشین 5 6 ما پفتار تمام سه آدمی خود اکای سایمرو رنگ که روزا گفتی یک از گفت موکو تا گفتا بود چه رقمی 4 بودی کراچی نوختا گفتا بودم اکای ترینکا 102 شیر پرنگ اکای ایشن او شدیم اکای تو پا فکری خطا کنم کمه چی میکنی
Akay Redmi. Akay Redmi رقم 2 آشنیم. Akay Saymurod 800 روبل مولاکا جان. Akay Camry 700 روبل داشت اکا جان. جمع 800 میکنیم 1500 میشه 1400 روبل میمونه. اما کسا شما در اکا جان میره و رقمی 4 میکشویم. اکا در این شب اچیات هست. Akay Aslanjon 20 اچیات بود مولاکا جان. رقمی 4 20 رقم 5 21 رقمی 6 12 رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 21 رقمی 3 باشه شیر پلنگو 11 اما که اکادمی کنم بازیمون چی شد اینجا سر آیران شد جا گره کارتش برمی اکادیونو بازیمون رقم 5 21 رقمی 2 21 اکادیونو بازیمون والاجون شده میرویم 20 10 12 20 توری اکاو وارا سیصدی رقمی 5 کرده میریم اکادیونو رقمی 6 میکشیم ردمی رقم ese pasportni parçaka. Gelme sakacım. Da WhatsApp ne şey falan. Said Murat. Çoğu sakacım. Da WhatsApp ne soktu bekle. Rafi akay Said Murat. Barak haday. Rakami 2, rakami 5. Akay Said Murat. Rakami 4 durvarday. Akay Mujohid akay Mujohid rakami 3 metre ta. Akay Mujohid. Rakami 3 şer falan gaxtay. رقم 6 ترینکاتیجی بدون رقم تا خولیای 1 هفت 6 ترینکاتیجی 6 درو 6 حرکت ترینکاتیجی 6 اشین 1 پاس 1 پاس موشا 7 همه درشه بچا 7 شا اکای اشین 7 همه درشه بچا او اکای اشین اکای واتساپ دو یک از پول پارت میگم تا شیر بچه چانسون کارتا بود هفته بگی تمام اکای مجوجان 7 هم بگیرم بود اکای کیمری 1400 باشه نمیدونم اکای بود اسکی نومو چی میبرم اکای میجو یک اخدود اشین ها اکای میجو یک اخدود وارا 300 ها همینجا راکت اگر خیلی اکاجون راکت هم میکنه میگن کی چانس پول پارتو رقم 6 میره اکاجون او شامگه کسی داد شیر فرنگو 1800 رو بود کی چرا شما پول مولشید من پارتم باش شما دادم Hazır 400 شما در کجونو تا به حضور من برای چی تو کنید اما کسا شما ده برای 1800 اکای چشمسو یک اوجا گیری تن شیر بچا اکای چشمسو یک اکای اینجا گیرتگر شیر بچا میره رقمی 5 کلمه رقم 6 میره شما در کجونو میرویم 700 دور کارتاش زد سیکوندم با کارسی هفت جمع 1400 اکا میره اکا جونو راکتا اوزی اکای ولی من نمای شما خیلی فراموش کردم اوزیام 600 اکتا کردم اکای سلیمون 600 شیر بچه آمده اکای تویز اکای ترینکاتیجی 600 شیر بچه آمده میمونه شیر بچه 100 داشتی اکا جونی ما میمونه 400 روبل اکا جون اکای
مجاهید رکت اکا اکای اش رکت اکا جون ما اکای اش نمیمونه او اکای اش نمیمونه او شه بچا اکای مجاهید اکای سعید مرو رقم 4 درو وارد میمونه 500 روبل شه بچا 500 روبل شه بچا میمونه اکای مجاهید اکای امین جون رکت اکا جونو اکای امین جون حساب شلاقه اردوس نسخه یعنی حساب اوکی خیلی شلاقه خمون دیگه امینجا کمرا ها نبراف نمیشون اکاجونو شما واره چندی فهمیدگین واره 300 روبل اکاجون اکای امینجا خطر اکای مجاهد موندگی هست رفت آمده اکاجونو 300 آمده اکاجونو آ شدیم اکای امینجون آ شدیم اکای مجاهد آ شدیم پراوینا اکاجون چی ما اکا وارد 1800 دوجا کس ندسگه 1500 من هیچ نفهمیدم اکاجون مک شون شاکا کسی بزنه اکاجونو کمی بگن چی میگه نمیگم بو کفونم شو اکاجونو اکاجونو ای برو da bir dakika ya kısa paslı tam işte kamera mi çanda au kafa omega اکای چشمسور 5 6 است میرفتیم اکای چشمسور شیر بچه تو گیریم سگه نسی رقم به من میکفونم رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 اگر اکای چشمسور جون رقم 7 دا اکای چشمسور شیر نشد شیر پلان رقم 1 دا رقم 2 21 رقم 3 12 رقم 4 21 رقم 5 باشه اکاجونو 22 اکر اوشان بگیم رقم 5 با 22 رقم 6 میرم شیر پلنگ اوش چوا بود ها کسا شما دی 1800 اکر ترین کاتیجر میگه اوشوا اوش میشوا گه همه اکاجون اوش میشوا یا او میگیم اکای بوجنگارو او میگیم او اکای مجاهد اوکی پنج شش اسمی رفتنگی بود پراوین اکاجون پنج شش یا آدم خیشه اوکی او پنج شش یا آدم اکاجون پنج شش یا آدم اکاجونو افیلو تا پیش که اکای مجاهد نه میگه کفو اکاجونو افیلو خبرنت افیلو اکاجونو افیلو تا پیش که اکای پنج رقم شش میری ایساوش میکنم اکای ترین کاتیجی افیلو تا پیش که شپرانگو او ایشین هواست اکای ایش گفته هاف پاس یک تا بوزش میدرورا نه یک هم پاس اکاجون اکای ایش یک هم پاس تای اکاجون یک توزانویس میکنه شپرانگو برای دفتر جذیب باشه که ادامه پاس سرسیان چند خولیان باز اکای امیجون باز اکای مجاهد وقت اکاجون کو چی میشوا اکای چشمسار داو چراتای اکای ترینکاتیجی اکای ترینکاتیجی 65 بچه اختا در رقم صدقه 400 داشتی میمونه 2200 اکاجون دو رقم همه درون میمونه 2000 شیرپلنگ 2000 دوری وجود بازی دا اکای ایش جواب شیرپلنگ ایشین هفت پاس اکای ایش یک کدا بازی میدونه شیرپلنگ اکای ردمی
O oşdagim akajom. Akay Redmi o oşdagim. Akay Saimrod. Акай Саимрод рақами 4 шерпанг ахтай дори акаҷон 500 мемонад 400 дор булад акаҷони ма. Акаи соат акай Кемри пас гуфтай, акай Редми пас гуфтай. Акай Редми пас гуфти эшим ҳова. Серамада доди. Ҳозир акай муҷоҳиҷон мебинем. Рост мегӯяд, се акай муҷоҳид, акай муҷоҳиҷон се ахиду тамом. Тамом се якиш, як ҳафт пас. Акай эшинҷо хушомади Шерпаланг ҳазор рамад ки дар канали мо бозӣ мекунӣ. Акаи Амин Диловар, акай Чашмасо, акай Амин Диловар бозӣ мекунӣ Шерпаланг. Як ҳафт холӣ ай. Акаҷоно очуна тани рақамҳо холӣ шуда ба боли давомӣ акаҷоно. Акай Амин ракета мекунӣ Шерпаланг, акай Амин. Амин ҷон. Дей. Як ҳафт яка. Баъди ҳамин бозӣ 6 ҳафта бигӣ. Ака гирифт ӯза 6 ҳауҷа ман рақам дора акаҷон додум шумо Шерпаланго. Акай Тринкатиҷӣ меге ки чипл партоф окей. Мераем акай Камил рафта рақами 3 холия бачаҳо метинед акай Чашмасор. Акай 700 рафт. Акай Чашмасор ҳаминҷа даи. Акаҷон омад пулат. 500 мемона. Акай Чашмасор ҳаминҷа даи Шерпаланг. Ҳозир метинед. Оли акай яка додагим. Акай Аминҷон. Муҷоҳид мада доди ку. Акай Муҷоҳид мебахшӣ. Акай Муҷоҳид ҳаминҷа будай. Акай Муҷоҳид. Муҷоҳид Шерпаланг. Рақами 3 акаҷон ахитай. Ракета мекунӣ Шерпаланг. Акай Умедҷон салом алейкум. Умедҷон салом алейкум. 1 2 3 4 5 6. Я рақам дигар монест. 6 5 4 1 7 3 2. Акай Редми Шерпаланг ҳаминҷа даи. Акай Редми. Оли акай Муҷоҳиҷон мебинам. Хондаесанд акай Аминҷон Шерпаланг хондаесанд аку. Акай Аминҷон 2 ахиду шуд. Шерпаланг 2 ахиду. Ракета акаҷон. Аминҷон. Оли бестем киҷа. Бабай. Даҷа камудише. Акай Муҷоҳиҷон. Оли бе. Акай Амин Дей. Акай Амин Дей гуфтӣ ки ман 700 рӯй кардагим. Акай Амин Дей. Акай Амин чиқа 700 омадагӣ нест аку. Акай Амин Дей 700 омадагӣ нестай. Акай Муҷоҳид 700 омадагӣ 600 шербача мемона. Акай Амин. Акай Муҷоҳид ай. Акаҷоно ям так меистем. Ҳамия разбираться кардан накурай. Акай Муҷоҳид акай ки моки кадами 600 ҳафтагин канадумин 700. Ҳеч кас 600 нагуфт акаҷон. Богу охи. Акай Амин. Аминҷон рақами 600 дом акаҷон 500 мемона акаҷон Аминҷони холӣ. 600 Пеё дошем. Не, 600 акай неки. Муҷоҳид ай. Акай Амин Дей Шерпаланг ба номи ки партофтӣ? Рафта ка. Бале, акай бах. Баъди. Ин ба фикрам омада бурад дигар. Не авая. Кай? Тамом 600. Охиҷа се одам дорад акаҷон. Акай Амин Дей дуромадаги ай. Акай Аминҷон дуромадаги акай Муҷоҳид. Акай Муҷоҳид 700 партоф. Акай Амин. Акай Аминҷон 600 партоф. Акай Аминҷон Амина. Аминҷон я таъсат Амин Диловар ай. Аминҷон 600 партоф. Бале. Акай баш 18 тамом. Ва ҳамон кутизам акаҷон. Даш. Охи партоф.
Şurayı kırdı. Şefalan bak hadi daldan. Akacanı ma. Akay amin dilovar banam 2 part olsa ki akacan 700 omadagi nesa şerbaça. Tamam akay amin jon du khiti akajan akay amin de yak haf hamu akay amin dilovar. Akay amin dilovar. Akajan pa akay mujoy kafon akay mujojon oxi pula partam bu kafon şerbaça. O. Akay amin der aksan dur oxunu çura. Ya tamam khaya gapi oxuy. Akay Fayzali da o çırar akın khiti diga o çırar ne star. Badak okey. Akay Fayzali Aka aminjo şey falan da aka sakak joshi ma do kız bozingari ki joshi aka akajon Olyam takmıyor isteyim. O ba. Opa ama şey. Ko aka bu çansı part of the Tamam hadi sat. ya almış mı bu bana hafta part ama aka sad Omar akajon o şey falan Meravim jak dysy. Şaş ha. Raftin. Ama haş olmuş kanka. Ama kasak şoma da rakami. Panzada da rakami şaş mereyim. O bilol khora. Akay şaşmasa khondum da budi rakami şaş. 11 rakami haf. Aynı harakat. 11 Harakat. rakami yak. Rakami yak 20. Başla bu da mı? Rakami 2. Baş tamam da göğüs değil mi? Rakami 2 bistiyar. Rakami 3. Rakami 3 bistiyar. Rakami 4. Rakami 4 20. Rakami 5. Rakami 5 12. Akajono bozimon varash lagay. Rakami Tam kapta çözdüm. Rakami 2 bistiyar. Rakami 3 bistiyar. Ha borga praveka mekin. Daha 11 ay bozme brorim 20 ay bozme brorim. 11 ay bozme brorim 12 ay bozme brorim 20 ay bozme brorim. Akajono rakami 2 usemo varash la vara درست حساب دربی برام دونه شفالا اششوا میگه اششوا به است 20 برام مونه دما اکا امین دیلوار میگه دما اکا امین دیلوار اکا امین دو چودان درو خی و امین جون اکا اکا امین جون دو چیا تا 5 وارد بگی 5 چش دواره ای ترینکا تجی وارکات دو سه ترینکا تجی با درو وارشاش 5 شش 5 خول یک هفت چور اوز اکا امین دیلوات دما اکا امین دیلوات نیست اکا امین تو یک هفت دروارگی شه پلان دو رقم درواری شه پلان دو دابوزی رفته سال فایزالی عبدالمال اکا جانو یک منطق دیگه میپرسیم شده یک شده قطعه خولی میکنم رقمی یک بوزی سال میکنم یک هاگی هوز یک توی بشکای اکا امین ده میگیری اکا اول یا منطق اکا تو هفت درواری اکای امین یک هفته گفتگی بودیم تا شیر پلا چیخه تو هفته دروار یک درت یک هفته دودی بله هر شد درواری کو اکا دو اکای امین جون شیر پلا دو اکای امین جون یک هفته دست دادگی بود مخجونی ما امین دیلوار یک هفته گفتم هو گفت یک جون یک برا اکای امین جون رقم دیگه گیری یک تاکا باید ام دروری یک هفته شا من رفتم میگیرم یک چور هفت خوله مکه سایمرود کجا شد؟ چور اکه سایمرود رقم تنمه دوره شد بچه ناز همی خیمه استیم ما دوران همی دو رقم چور خطا بکشم رقم کدگه رقمی دو رقمی سه میری او اکه سایمرود میدونه رقمی چور تا شد پلان اکه سایمرود اکای فین او اکای سعید مراد خوب نویس او اکای سعید مراد شرپلا رقم 4 تا بود رو
Akay Fazili rakam çanda budur. Yak hafta kadar şab doğru. Yak haf. Akay Fazili. Saymur o. Tamam Akay Saymur'a dur varın ta. Akay çor. Akajono o zaman kemesin. Ayak Akay Fazili bir tane kabul ol. Rakam haf mo kholiay. Sesadi rafin. Rakam haf mo şerbaço kholiay. Bu kaç kase durur menavis. Tamam Akajono to kapacağım hiç kenara. Rakam haf. Ne Akajono mami Akay ve amresin. Ya kadro Fazili ra. Şuradaki tayoray. Rakami 2 yakın vara karaga Akajono rakam seme hiç kadar durma. Ve 3500 beşa. Nadurma ya hafta. Tamam gidip tutar şey falan rakam takı 800 durur. Akay çarpması yazsın. Düşünürse 800 durur. Ya kadın merin pansa değil. Akajono, Akay Fazili yak hafta gidip tutar şey falan rakam takı. Rakı haf. Akajono mere Akay trinkatici. Şerbaça şaşı 5 durur vardı. 2002 Akajono من میمونا. Короче 1400 در رقم صفقه. Akay Saymuro rakam 4 durur vardı. میمونه 100 ruble در رقم صفقه. Akay Amin de ندurur vardı rakamşa. Akay Mujohi rakam 3 durur vardı. میمونه. Akay Mujohi خیش دوازه. Akay Mujohi خیش دوازه. همین Akay Fazili اجدا بکن تمام. Akay Fazili ya. پولش آمد اکا آک شدیم میریم کسی بزنه پلانگو اشیری مدارش حلال 1800 رو بود رفتیم اکا چشمسور کی خطی کی پاپای اکا جونو دست بگیرم پرت آمد اکا کی خطی کی پاپای اکا هفتی چور خطی کی میره پانزدی تمام 5 چشم پاپ خداد گیرتون کاکا دو چور همینجا دو چور اوکی تمام اکا همینجا گفته دو چور اوکی رفتی رقم 3 20 چون تمام خیره نشون دیده بفکرم 20 رقم 4 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 21 رقم 1 رقم 7 21 رقم 1 باشه 22 رقم 3 باشه رقم 2 باشه رقم 2 12 Akajono bulbul rakami yakay akaba bisidı zaten aka o şamegem ve rakami 2 bu mai pravi kamekin 12 20 da 20 yak o şamegem aka vereyim daha şey hoş конечно hoş geldin sakın Akay tehlikatici ve hoş bala Akajono hoş Allahu Ekber. شما در Akajono شما شیر پالانگو شما دارید Allahu Ekber. Akajono حساب میکنم 1800 روبل داره Akajono بگید 1800 روبل شیر پالان 1800 روبل Akajono 1200 گوز 600 رو کردی hoş mu şava Akajono بگید 1800 روبل بود
شماده اکای ترینکاتیجی موناکاجو 1200 روبل اکای سایمرود آشیده مکا اکای امین ده همه جایی هفت پفتور لا اکای امین و یک همدادگی بدون مدخی کو الله اکبر. اکای مجاهید رقم 3 سمی الله من حمده. اکای امین یک پاس میکنیم اکای مجاهید رقم 3 600 روبل داشت اکاجون میمونه 500 روبل شیر پلنگ اکای امین جان میمونه 400 روبل اکای امین دیلوا شیر پلنگ یک اگر امین برا یک من نگرفتم تو خاطر کن تمام اکا پرابلم نیست انا اکای فیضلی رقم یک همه گیری اکای فیضلی کام اکای فیضلی هو بگابتمش بوزه باریم الله اکبر. تمام اکای دیلوار جان امین دیلوار صد فوزه اکای فیضلی شیر پلنگ الله اکبر. اکای امین اکای فیضلی شیر پلنگ اکبر. دوری 1800 روبل رقم یک کبوتم تا اکا جواب دادن یا برخمون خواهی میرویم رقم حافظ میگم ما بگیرم رقم 2 رفتیم رقم 2 تا که فایزین جواب دادن رقم 2 20 بچه ها رقم 1 هم خولی های رقم 3 10 رقم 4 11 رقم 5 رقم 5 20 رقم 6 22 رقم 7 21 رقم 1 باشه که جانو 11 سوال 4 پاس تمام اکا جانو بول رقمی 6 با 20 زده اکا اوشا میگه رقم 7 میگه اکای سلمون میگه رقم 4 پاس اکای سلمون جان شما دی اکای فایزیدین شیر پلنگ دائم جاسی اکای فایزیدین اکای سلمون شیر پلنگ شما دی تمام دیگه سختی اکا جان 1000 اومد کانال بوده کنید اکای فایزیدین دائم جاسی کو هفتگی تبارك ربنا وتبارك يا ذا الجلال والإكرام. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. شما رقم اکاجون اکای رقمگی نیست اکای سه رقم مخوری شد رقم مخوری شد اکای همین دیلوار بگیر اکا بگیر اکای همین دیلوار شیر پلنگ یک هفته میدونی خالی میکنی اکاجون جواب ته اکای فایزیدین شیر پلنگ در جای اکاجون ما کارتان شدگی تغییر خیلی تقسیمش میکنی یا بالاش میکنی رفتیم روزید میکنی دو ادامه میکنی شما دی الو اکای فایزیدین در اکان صدقه یکی چور مخولی های میگیری شا چور کنگیر تمام نظری هو اکای فایزلی او زیراش یک کنه یک همه تمشا ایدوف اگر مجوهید نگیره میتمشا اکای فایزلی او زیراش اختار اوز کام اکای همه دیلوار همه جهاتی شیر پلنگ هفت همه گیری 20 اکتبر رقمی 6 زده بود اکای 1200 داشت میمونه 1600 روبلش اکای ترینکاتیجی اکای سید مرود پاس کرده اکای پاس کرده در جوش منیسه اکای فایزیدین فایزلی اکای فایزلی شیر پلنگ زد 1800 داشت اکای رقمی یک حوزی میتون تا میمونه 1700 روبل شیر پلنگ اکای امین در همینجا اکای امین نیست اکای مجاهد میگه ابو مدد چورا میگیرنش میمونه اکای 300 روبل اکای امینجا رقم میدارم میتونش اکای میمونه 100 روبل 300 روبلش اکاجون ما فاضل عبدالگی گیر تو اکاجون رقمی 7 مون به بچه اکای امین دیلوار هم جهت شیر پلنگ در اکان صد کشیر اینار نیست اکای فاضل در یک 7 هم میتونش یک 7 اوزیداش یک 7 اکای فاضل میتونیم میمونه اکای فاضل 1600 روبل شرا همه یک هفته که در بوزید رو آرام شما بگیرید
رقم 7 اکای فرضی 20 رقم 1 11 رقم 2 20 رقم 3 12 رقم 4 22 رقم 5 31 رقم 6 ولی یک کارتا نیست اکاجونو بس یک کارتامون نیست کجوش کارتا بوزی بودم اکاجونو هم تاک میسن شه پلانگو باوس نگم کارتا نزد ولی یک کارتا نیست هم نه شدن هم بلا غلطون میشه کارتا aysan mekafonuşa. Buraya karta şuradan da gummuş kadam. Ola kadonu böyle sekman kadon karta ama gum kadonu. Tamam izlerken çok takaşı değil. Kubya kabular sokunun ya de se çok fan şaş haf taş ne da yozda doğuda senizda çorda ponza şonda habda hizda biz siyah اکاجونو احمد بخشش در اکاون فتحه میره و اکاجونو ایسر بشه روش اکاجونو خطاگر طرفی من شدگر میری اکاجونو بخشش دستان نرخ کرده کارتا و خطش دگر بایون خطی خریشه هم اکاجا خش اومده شیر پلنگو یا پر دیگر میبخشه اکاجونو شیر پلنگو میبخشه ولی من بگم باید کارتا ما گم کردم چون دهی شوریدم شما در اکاجون خیلی خطاگی شدنش ممکنه اکای همین اکای چارچوبشون میگه موضوع تماشا میکنی شیر فلان میره اکاجونو نمیشه چی چیکار نمیشه اکای ترین کاتیجی هم همین شیر فلان تقسیمش بکنیم اکا رفتیم رقم 7 میره 6 دو فرگی بود رفتیم اما اومد سعید راستم بالا اکاجون جان کومه نیستیم کجا خواستن نیستم بگو تو شیر پلانگو اکای محمد تقسیم کن برا اوشان جواب تکای ترینکاجی تقسیم کن برا اوشان تمام اکای ترینکاجون خیرات کنیم فهمیدن اکای محمد سعید و بس اکاجون جان چیراده هیچ کنه سر رقمی 7 فوج خوری میشه رقمی 7 11 رقمی 1 رقمی 1 21 رقمی 2 رقمی 2 21 رقمی 3 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 3 تا محیط قپا رقمی 5 11 رقمی 6 میشه که جانیم 20 اکا بوری رقمی 4 اکا اون شامگه مثلا محیط قپا زده رقمی 5 میره شیر پلنگو رفتیم اکا جانو دیدم چهار تا کشیدی در پیشت نمیبینی ولی اکا بخدو ندارم که شیر پلنگ چون بلش خیلی هم مختلو خیلی اکای خطاگی میشه یک چیزایی دو چهار پافتو میرم اکا جانو Kahve takacağım kahve. Hasan çorba Hasan pamir هم وقت شما شیرپلنگو زنده و سلامت باشین زنده و سلامت باشین شیرپلنگو زنده و سلامت باشین توقول کشتی بیدو برای توقول کشتی اکای ترین کاتیجی 1400 شیرپلنگ دوری
Акай Файзалӣ 1,7 дро варда ва каҷо мемонад 1400. Акай Амин ай бозӣ буроварагӣ мешавад. Акай Муҷоҳид 4-3 ихта каҷон Хартат зад 300 дошта каҷо мемонад 700 рублот. Акай Аминҷон рақами 10 ихта каҷо мемонад 100 рублот. Мерем 1 2 3 4 1 2 1 2 3 4 5 6 мекушем каҷо рақами 5 рақами 5 сета писаи дағара лафрӯз диля меган ку диля 6 рақами 6 20 рақами 7 20 рақами 1 200 номра бале бале рақами 1 21 рақами 2 30 рақами 3 ва 22 мешавад. рақами 4 бошад каҷоно 12 ва каҷоно бурбури рақами 5 ай рақами 6 менем ба 3 фисад дангара зада бош акай Аминҷон туғри акай акай ҳози 100 ҳаким мемонад акай Аминҷон туғри 100 шерпаланг мемонад дар акай сафқа ва акай Муҳаммадҷон холӣ нашид акай Муҳаммадҷон холӣ нашид шерпаланг меравем холӣ нашид ҳоли холӣ шавед мута рақами 5 рақами 6 менем хушомадед шерпаланго хушомадед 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 зинда бошад каҷоно одамои бозингаро дорад ҳадилиса мекунем каҷоно акай Теринка рақами 5 зада каҷо 1400 дошт мемонад каҷоно 1800 рақам таме дурум 1800 мемонад акай Файзалӣ мемонад 1200 шерпаланг акай Муҷоҳид мемонад 500 шерпаланг акай Аминҷон мемонад 100 рубли шерпаланг туғри акай Аминҷон шерпаланг рақами 6 22 рақами 7 20 рақами 1 10 рақами 2 10 рақами 3 22 рақами 4 12 рақами 5 10 акаҷоно бурбури рагон кас рақами 6 қати рақами 3 вара кадагай рақами 7 мекашем вара марҳама 300 рубли шерпаланго вара 300 рубли ой рақам бе акаҷон узбе вара шид хай холиши метем то хушомад акаҷоно хушомад шерпаланго акои варадуро 5 дуро тамом акаҷоно вараштаги рақами 36 шерпаланг акаи Теринка акай Теринка дуроваре рақами 5 акай Муҷоҳид дуроваре рақами 4 127 акай Муҳаммадҷон рақами 172 2 акай Аминҷон вара надорад 300 рубли акай Аминҷон надорад рақами 2 холиай кадом мегам метумиш
یکم همه کسا خوش آمده شیر پلنگو همه کسا خوش آمده اکا رقم دو منخولی های محمد سعید بزرگی تمام اکای محمد 300 روبل رکت در اخیر تمام دو دقیقه گم کردن تو 300 روبل شیر پلنگ رکت هم بکنیم رکت خوش آمده اکای محمد رکت 300 روبل رقم در اخیر برای 300 های دیروز 800 روبل شما رکای محمد گیریتون تاکای محمد رکای تکشیر پلنگ رقم 6 کلمه به رقم 6 3 و 6 برای کنگه رقم 6 میره رقم 7 میره شما شیر پلنگو او شیر پلنگو زنده و سلامت باشه شما با کانال عزیز تریکا تیجی انا که محمد میره اکجون سوکتو والا کلا 3 و 6 اکای ترینکا درو واره 5 میمونه 1500 شیر پلنگا اکای فایزلی رقم 1 7 درو واره اکای میمونه 600 اکای محمد اکای مجاهد رقم 4 درو واره میمونه 200 روبلش رقم 2 اکای محمد رقم تمام اکای محمد شیر پلنگ دا اکا صدقه نرد بینم رکت که اکا جونم اکای محمد اکای اکبر خولی اکای جوی خولی هستا اکای اکبر بیست و اکا جون جوی خولی بود تو مدوخ اکا جوی خولی اوچیراد نیسته اکای اکبر جون میسته اوچیراد دا اکای اکبر یکم ادام خیلی خولی شد یکم دخیل بتبیت و جو خولی میشه تمام اجده تو دارم بخیر جا اونو میدی شما در اکجانوی ما یا او میگی تو اکا پافنا میخرم اکجانوی ما رکت هم میکنی سلام علیکم برادران همه کسا خوش اومده اکای محمد سعید و شیر پلنگ رکت اکجان بزرگ بکفونیم محمد سعید حوزه کن 18 دلار اکجان ما 18 دلار می پارتیم اکجان بزرگ میکفونیم در اکان صدقه اکای ترینکت جی در اکان صدقه ما حوزه اگر بکفونو یک پاس رقم میدیم دو نزنم پریمیر نه دو گیرته گیو ما اگر هم برون دا کسی خودم 300 روبل دیگه بودم اکجان یک گیرشتگی اکام اگر یک کسی کوتاه میشه نه پارتیا یک تا پارت دیگه شده دیگه شو میشم روزی اکجانو یو اکای اکبر دمیتیم شما در اکجانو اکو کارت مبارک اگر برای پاداشدگی ما آدم مجاهد ها اکای مجاهد میگه هو تمام این موز جداد میکنه نه پارتا هم کش میکنه یه اکای سلام محمد سعید و احمد و چیراد هاست و آه باچه اینا اکای محمد دارک پول شما در کجون از کبنایت همود امای اکای محمد جون بنویس اکای محمد بنویس کروی کدی مکشویم شیر پلنگو رقمی 6 رقم 7 میزنی آمد ها اکا جون پول دوما 600 اکای محمد رقمی 7 21
اکای محمد پول دومدگی رقم در اختای رقم یک رقم یک 10 رقم دو رقم دو 10 رقم سه شیرپالنگو رقم سه 10 رقم چهار رقم چهار 10 چیکار میشه شما 10 رقم 5 21 رقم 6 میشه آقا جونو 22 اکا بول رقم 6 اکا با 22 اکا او شامگن شیرپالنگ بریم 21 توغری رقم 7 بوم بریم شیرپالنگ او شیشوا زنده باشه اکا زنده باشه شیرپالنگ او شیشوا او میگن کسی زد میگن او شا تمام ولی تام میگن داولی در بودی تمام اکا جون ما هم اکا خوش اومدید هم اکا خوش اومد اکا جونو همه خسار خوش آمده کو کدومه که پافتور مثل کدومه که پاس پافتور اکر محمد جان خیلی اکر که هفت پافتور میروی رقم 7 میروی شیرپالنگو خوش آمده باز رقم خالی نداریم اکر جان و فکر موز برای سوکتو میکنیم کدو در پول نمیرسون بگیم پول در باکتا میکنم میرویم اکر ترینکت جی یکنیم 1000 داری میمونه تا 3100 باف کنیم در رقم همه دارو یکنیم 1000 پلوس 1800 میمونه اکا 3100 ترینکت جی 3100 داره اکا جون در رقم دبوزی های اکای فایزالی میمونه 400 رو بود اکای مجاهد 400 همه داره اکا میمونه او اکا امین جان اکا امین جان او اکا او 00 آن اکا جانو میکفونه میروی گوش کن دلار جون تو خبی شوخی اکا جانو من میخزم میو اوجی کفونه ایشون بخیر بچه ما باید بریم سلام علیکم اکا جانوی من هم وقتون در بلوری همش میدونستید که میکفونیم رقم 7 رقم 7 22 بعد نیست رقم 6 20 شیرپالنگو او نکن میدونم رقم 5 20 شیرنر رقم 4 سه تا پیستاچه آماده نرد بینم رقم 4 رقم 3 رقم 3 11 رقم 2 12 رقم 1 گوشه شیرنر رقم 1 11 شیرپالنگونو بودی رقم 4 اکر آوشا میگن 4 با 3 تا پیستاچه او میگه میریم درشی که همینجا پافتو چیکار خواهش گم نیست که همینجا شیر نه ایخی رفتن شیر نه ماجو ایخی رفتن هیچ گم نداره که جوی من همون رقم کشتگی بود شیر نه کو یگون اون رقم ما کشیده بود رقم یگون من ایخی رفتن شیر نه با خود چپم خیسم اکر میجو جان قبول کردم پافتو میرید رفور داده اوشان دیگه مکره که میون شما شیفانه چون داره که اینجا سماکات خوبه او میگه شیانا حوض شوگیر از همه خونه شیفانه بوم بیا خدمت کنم میکنه بوم میگه گل دبوله تیزه ریزه را کسی ایمون نوست تو خوندن دیگه من از حالش میکنم بریم اکادمی من کسی پافتوره اوکی دو پاس قبول که اینجا شیفانه خوش اومدی دو پاس بدهی اکا اکبر دو پاس خوشا میگی؟ این اکا بزرگ الو بابا اکادمی ما برات اینا همو وارا را کی گرفت با 22 6 گرفت یا 5 حالا چی خودت گرفتی ایسا کردم که اکا جان گفتم که 3100 داری شیرپالنگ 3100 هولی چند قیدیش مون؟ تا همه دور زده کارتش بو نه رقم 14 هولی 3000 میمونه شیرپالنگ رقم 4 زد 3 دماغ 3000 میمونه اکا جان یک تا کارت دورا 3000
Ди карта ду карта ду рака 10900 2900 ди карта ду шефалон. Акай Тринкаҷон ширна рақами 65 академ айхта 300 доштака 10900 мемуна шефалан. Акай Маҳмудов салом алейкум. Акай Маҳмудҷон пафтура шефаланго рақами ду мохолия ки мегира бинайса накоима. Берем. Хуш омадед накоима. Акай Файзалиҷон салом алейкум. Сози хуб акаҷома. Файзалҷон хуш омадед акаҷома. Рақами 1 акаҷома 1 ҳафтай. 1 ҳафт акаҷома айхта 400 доштакаҷома 200 мемуна шефалан. Нард бини. Акай Амин. Акай Аминай. Акай Муҷоиҷон шенна. Акай Муҷоиҷон шефаланҷон. Акай Муҷоиҷон рақами 4 акаҷома айхта. Акай Муҷоиҷон пафтор акаҷома пасш мекунӣ. Акай Акбарҷон рақами 2 акаҷома айхта шефаланҷон ракетач ки мерин дар чӣ? Бале акаҷома пафтор мерин. Анаки як лаза. Шефаланҷон. Акай Маҳмудов шефаланҷон рақами чанд ака айхидат буд? Акай Маҳмудов шефаланҷон худ ака рақам дорӣ? Оз акаҷома мекунем шер нар? Як лаза шефаланҷон. Акай Муҷоиҷон шефаланҷон о оштага акаҷома ракета кин акаҷонима. Акай Маҳмудов шефаланҷон рақами чанд акаҷома айхидат буд? Як ҳафт айхита шер нар? қабул акаҷома як ҳафт акаҷома айхидадай. чор хити шефаланҷон қабул акаҷома. Рақами Акай Муҷоиҷон айхид акаҷома 400 мемонад. Акай Акбарҷон шер нар ракета кин акаҷонима. Зинда бошад акоима саломи мо расон. Мерин далши. Акай Акбар шефаланҷон шер нар акаҷома айхид шефаланҷон рақами 2 акаҷома ракета кин. Ау мегим. Шефаланҷон кимада пул партофтай шерона менесен ки ки пул партофтай бо. Кани бинесен акаҷонима. Салом алейкум. Як лаза месен шерона Акай Акбар пуша ракета кин акоима мекафонин далши. Када меза ош шава. Гул даволои тиреза, тиреза реза реза. Акай Акбарҷон куҷо шид Акай Акбарҷон? Акай Акбарҷон шефаланҷон. Акай Маҳмудҷон шефаланҷон бугу ки акаҷома чанд сомон партофти шер нар. Акай Акбар ду пас Акбар пас. Акай Акбар гуфт ки дыра мегирам. Хай шефаланҷон бози стоп нашавад дыра ман худам мегирам. Ягон кас бошад дыра метушад. Дыра ҳеч кана мегира шефаланҷон. Акай Маҳмудовҷон шер нар худ акаҷома 200 дошт мондаи буд. Акай қатъи 600-800 рубл оши дори тугри акаҷонима. Рақами дыра якон худ мегирам шефаланҷон мерем. Рақами 5. Рақами 5 12. Рақами 6. Рақами 6 11. Рақами 7. Рақами 7 20. Рақами 1. Рақами 1 20. Рақами 2. Рақами 2 хоки хунук. Рақами 3. Рақами 3 10. Рақами 4. Рақами 4 20. Ана шеруна бозмон як ҳодисатавӣ шуда мебинем. 20 10 20 10 12 11 20. Шефаланҷон рақами 7 2 3 вара када шефаланҷон ай рақами 1 мерем маълумат ки шефаланҷон 200 рубли вара када мезана 1200 оша. Ки медура шефаланҷон маълумат ме вара. Акоима рақаму 20 вара кадя. Рақами 2 4 5 6. Кани акоима спегой рақаму. Теша ҷоҷон тоза кун. Теша тоза кун шефаланҷон тоза кун. Бале акай 1 7 1 3 вара. Бале шефаланҷон ҳамун да охир шефаланҷон бинависен. Рақами 2 холия маълумат кадоми бидоем менем. Вара када шефаланҷон рақами 1 3 7. Ки медура? 3 баъди вара қабул акаҷонима. Рақами 4 ки медура шефаланҷон рақами 4. Маълумат кине накоима рақам. Вара гуфта 5 6 ака варай. Рақами 4 Акай Муҷоиҷон шефаланҷон вара да медурори? Элеки як. Лабайка. Брати ма аму сера тамошо ки се
10 قطعی کارول 20 میشه اما 4 واره بود و 3 را گرفتی جون تگادم که قبول کردیم 100% راما این رقم افیر تماشاکار دیو نشیدیم و برات ای من نستم بله 4 واره کردیم قبول کردیم ما را ها چگی قبول کردم میریم رقم 2 3 کی بود رقم 2 3 را کی میدونه شفانگو بنویسین رقم 2 3 اکم جوجو رقم 3 تا میدونه اکم بله اکم جوجو 100% شفانگو ما گفتم ما مزه میشه بالا نمیشنم دساده اکجو ما اکای حادثه این حادثه ته گفتیم خود جو مدار رقم 2 خوله شفانگو اکم جوجو رقم 3 را نمیدروری دسادی مثلا دو صدی 5 6 گرفت ما کجا ما دسادی رقم 2 3 خوله مرحمت کنین اکای ترینکا تجه شفانجو رقمی 5 6 گرفتای او نرد بینم بورشکاش اومده بورشکاش اومده شفانان کی میگیره با شفانگو 3 واره قبول اکای ما 3 واره رقمی 2 خوله شیرنا کی میگیره صد رقمی 2 خوله مرحمت کنین 2 خوله ای رقم یک میلی 2 خوله شفانگو اکای اجیجون شیرنا 2 خوله 3 را اکای سوی بش گرفت درتا اکای اجیجون شفانگو او شفانگو او شام میگه قبول اکای اجیجون شیرنا ایخه تکلم درای شیرنا رکت کنه کجیما ایخه شیرنا دای اکای تریکاتجی شفانگو بوجه اکای 300 نیست اکای ایخه تکلم میمونه چیزای اوزی اکادمی ما شفانگو یک لحظه شفانگو یک مکادمی ما اکای اجیجون رقم در اکادمی گرفتیم شفانگو رکت کنه کجیما میکفونیم شفانگو یک بورگه که ما بریف میکنیم باید اکادمی برای دساده شفانگو 3 تا واره اکای رقم کدگه بیگریش 1200 مرحمت میکنیم مواد شفانگو میمونه شد میبریشه میریم برای رقمی نه دساده شونه 3 تا رقم واره کدگه شفانگو 3 تا واره رقم کدگه بود اول شفانگو 3 تا بود خواهد یه بچه پس نازنی بریم درش کدام میزن اوشک جون شود بله جون شفانجون راکت هم اکای ترینکا تیجی شفانجون 2000 تا کجا ما راکت هم میکنم 2000 تا شیر نه راکت هم میکنم اگر 900 میمونه 2 تا رقم تا مینوس که کجا 500 میمونه شفانان بریم دارشیم اکای موجوی جون شفانجون رقم 3 کجا ما درو ورده کجا 200 تا کجا 400 تا 200 میمونه بریم دارش اکای اجیک جون شیر نه رقم درا گرفت تا کجا ما ایخه دا کجا ما پول دوما دا شفانجون او اوشدی رفتیم داشتی رقمی یک کدام ازا اوشک جون شا 1200 رو بود رقم یک بسیار زنده باشی رقمی 2 اکای عجیب جون رقمی 2 20 رقمی 3 رقمی 3 رقم 20 ای بچه خب بینید رقمی 5 22 رقمی 6 ده رقمی خواب 6 شفانگو رقمی 11 شفانگو بردی رقمی 5 اکر آشنا میگه من با 20 زده میرید داشت جو خلاصه بودی برام میبینیم رقم 5 با 22 اکر اجیک جون شفانجون اکر اجیک جون رقم درم میگی بعد اکر پافتور رفتن میگیم اکر آشنا میگیم مازم شروع اکر اجیک جون شنا رقم درم میگیری بله او شما اکر مجوجون پافتور این اکر اجیک جون توگره شفانجون توگره اکر ما اگر اکبرجون بعدی همین اکر وجه نباد رقم 2 اکر اجیک جون اکر شفانجون میرین در شکل ما کدام ازا اوشک جون تو شا گیرید ما کدام رقم 2 کدام گیرید ما رکت اکشید نه میرین کدام ازا کدام بود دوری کدام ازا اوشک جون شا
رفتیم شیفانگو داشتیم بعد میزن اوشا دیگه مثلا همه از دیگه باز بولی شما در نکجون ما یا اگر شیفانگو بلیک بکنیم بریم رقمی 6 کلمه میزن اوشا که جون شوا بمونه شیفانگو 3 تا تقسیم میکنیم رفتیم رقمی 6 هم از دو نکجون ما بور دوری شیرونه که ما شیفانگو بور دوری نه تلفن شستت کنی بریم اکای ترینکا جون شیپالان اکای ترینکا جون شیر نه رقم دکا جون ما زده شیپالان جون 1200 گوش شیپالان جون مختا که 1000 تکا روی میکنن 1000 تکا روی میکنن شیر نه آخر دکا جون ما 500 میمونه کنت مینوس میکنن اکای محمود جون شیپالان جون آخر دکا ما 600 میمونه شیپالان جون اکای مجاهد جون آخر دکا ما اوشد اکای اجیک جون اکای اجیک شیپالان رقم ده که ما اخته 100 میمونه شیپالان اکای ترینکا جون شینر 1000 دیگه تا پافتم اکای ترینکا جون انتمو زنگ نزن اکای میگم تا که چند سومون دوری اکای ترینکا اما کجا شما شیپالانگو رئیس مازح نیستن اگر ترینکا جون رقم 5000 شیپالان 500 رو بود میرزن همش کردگی برادر چی میز خری با پول شفارت اگر جون پول تپارت هم بکشیم شیپالانگو 1000 آقا کار دکنن مو بود رقم 6 اوکی رقم 6 20 اگر جون رقم 7 رقم 7 20 اگر ترینکا پول داشت شیپالان بنویس رقم 1 21 رقم 2 10 رقم 3 رقم 3 10 رقم 4 شیپالانگو 22 رقم ایزولانه که چشم داخل شده روزاداری خوب است 5 بوشا 20 اکادونو بول رقمی 4 اکا با 20 زده اکا اوشا میگه میره و رقم 5 شما در کجونو شیپالانگو اکا موجودو سر پاس میکنی شیپالان 4 خط اکا موجود پلان دارن تمام اکا موجودو گاب نیست دو گلی درا کوشوز لیش میکنن دو اکیا دو اکا اجیکایا گاب نیست اکا اجیجون اکا جون اکا رقم 4 مخوری اکا اکبر همینجایی اکا اکبر شیپالان دام جاستی اکا جونو اکا اکبر اکا اکبر شیپالان میگی دودار جون اوچرا دیگه میگه که دودار انا میگنه میگه اوچرا بگی بگیرم چون نیستی نه یادم اوچرا تو بالو نمیتونم شما در کجونو شما شما در کجونو کسا شما شیپالان اکا این مجاهد چرا بسیار پاس کرده اکا رقم سه کی میگیره شیپالانگو هیچ کنه گیره خود واقعا من بوبه برای بودمانش لک سه مو خورده ابجات نمیگوتم اکا جونو شما رقم سه مو خورده شیپالانگو رقم سه مو خورده کی میگیره اکا جونو رقم سه مو خورده بلا گولش پاس بدی پول اکا جون یک میبینی زاچ خالی پاس میزنی با ایسر ببین 5 6 بولگر رفت اکا جون اکا ترینکا میمونه 400 رو بولش دو رقم دو میمونه 300 رو بولش اکا جون ما اکای محمود رقم یک هفت اکا جون ما میمونه 400 رو بولش اکا جون محمود فضلی فضلی خون وقتی فضلی پاس کرد فضلی نبود یک هفت عجیبه بودم من زیاده او پول 2700 رو بود این پول همون رفتی سب بود 400 نویستگی بود او پول همون رفتی سب بود این همه باز اکا جونو اکا فضلی یک هفت و ما گفتیم که ایکه یکا گفت ایمای اگر نیم اکا جونو نه تو چای اوش نگه یکا ایسا پول پارتوک زد اکا محمود و فایسا اکا محمود نشی توریش دیگه اکا محمود جون شیپالان میمون اکا جون ما 200 رو بولد گوش کن جواب اکای
акай муҷоҳид рақами 3 та пас карда акаҷон. Рақами 4 шерпалан зада мемона 500 рубл акаҷони ма. Акай аҷик ошида акаҷон. Мерем рақами 5. Рақами 5 мемона акаҷони ма 21. Ҳеҷ нашуд акаи Маҳмуд ҳама сада. Рақами 6. Рақами 6 20. Рақами 6 20. Туғри акаи Маҳмудҷон ҳамун туғриа. Рақами 7. Рақами 7 22. Рақами 1. Рақами 1 ёмайё 33. Рақами 2. Рақами 2 20. Рақами 3 20. Рақами 4 шерпаланго 20. Акаҷоно бурбури рақами 1 рақами 1 то акаи Маҳмудҷон ба 33 зада акай ошамага рақами 2 мерем шерпаланго зинда бошед хуш омадед. Акай Redmi здоров брат, как у вас дела? Ажида голи кашида. Акай ажида голи мекашем дига акай ажид. Повтори шерпаланг топ повтор акай голиш кашида наметонам акаҷоно. Ҳамин хелал ка? Барои голи акай топ повтор акай кашидаш наметонам. Не, масаи бозӣ дар пул дошта. Накро ажид о. Оя. Брадар. Оз мебинед ҳаҷа кадоми пул кардия? Да. Повтор. Пам акай Маҳмудҷон повтор акай Саид. Рақами 3 холияй. Акай ки? Акай Redmi оширада. Акай Redmi. Акай Redmi рақами 3 намегӣ шербача. Акай Redmi. Оз акай Саид 08 шербача ҳамин акай Redmi нагирад ахир метавон. О, акай Redmi рақами 3 акай шерпалан хуш омадӣ ракета мекунед шерпалан. Рақами 3 не, рақами. Сеё акай 3 пасаи. Акай муҷоҳи? О. Се ду холия ёзи. Дак акай ҷикай. Акай аҷик пул надорад. Акай аҷик. Пасай. Ду пасай. Акай Саид. Дия бутута шерпалан. Ду ёки се бу. Ди се уже гифта акай Redmi. Дия метон такаҷон рақами 2 мерем. Шерпалан ду акита. Ракета мекунем акаҷон. Ракета бачако бозиам ки буде ракеташо фаромӯш наметонем рақамона гирифтем. Ҳама каса хуш омад акаҷонои ма. Рафтем. Акай рақами чанд якам. Тринкатиҷи ака 100 мемона шерпалан. Акай Маҳмуд 1 зад акаҷонҷон мемона шерпалан 600 рубл. Акай Муҷоҳид мемона 400 рубл шерпалан. Акай аҷигай бозӣ буромад. Акай аҷиҷон хуш омад шерпалан. Акаҷоно ку ба Тинкоф кирое кард. Pul. Vay Somali'ye çıktı. Tiye mi yani Tinkoff katı yakardı? Akay kipi akajono buna ise kipi perevod kar. Ay oldu. Tamam akay Said dıkhiti Saidjon. Akay Said şerpalan. Said 08 dar akan satka. Rakami 2 çarak kad broy kadi akay Mujohid gol nashid. Çıkı. 4 гол. Акай Муҷоҳидов нав сабшен та хон шерпаланҷон. Акай Redmi ракета шерпалан, акай Redmi. Рақами 3 акаҷоно. Акай Redmi омада пули 200 акаҷон 100 мемона. Акай Саида 500 жома 400 мемона. Мераем акаҷоно рақами 2 мекшоем. О шавкаси мезана. Шерпаланго айшири модар ҳалол мешавад. Рақами 2 11. Рақами 3 рақами 3 20. рақами 4 рақами 4 21. рақами 5 рақами 5 10. рақами 6 рақами 6 21. рақами 7 рақами 7 21. рақами 1 бош акаҷоно. рақами 1 32. Акала ошамага ба 32 зада шерпалан мера рақами 2. Хуш омад акаҷоно. Ҳама каса хуш омадед. Рақами 1 оши ча ба 32 зада шерпалан зиндаву саломат бош акаҷоно ма. Хуш омадед Redmi. Ау. Ча? Ака азимета. Ака азиз ҳамид 1000 сум бутед.
نه اون علی چون نمیاسم دارکور دارکور وقت دوخ بخجون عزیز بگی هم پاما دارکور که ما دام جمون شما در کجونو 4 گلی 4 کنیلی جکای مجاهدون که او شینده باشه 4 کنیلی میکشم شما ده اکای ترینکا راکت اکن صدگاه اکای میتونه اکن جدیو پریوت کردی اکای ترینکاتیجی صد پریوت کشه بچه ayol sana şöyle olsun. Barak hocam. Akajono برادرو 1000 پدر من همشون 500 من اکاجون 400 میمون اکاجون ما 400 رو لکه ترینکا اکای محمود رقم یک هفت اخته بو رقم یک در اکاجون میمونه 1000 رو شیر پلان اکای مجاهد شیر پلان 300 رو میمونه اکاجون اکای سعید 08 میمونه اکاجون ما 300 رو اکای ردمی او رفتیم بدم اکاجون رقم میدم یک شویم اکاجون وای اکای نوشتای اکای ازی بود حافظ برم برام ما پرسان اصلا کردی من رفتم احتیاط رقم 2 23 رقم 3 11 رقم 4 گلی رقم 4 11 رقم 5 باز بگم تا رقم 5 20 رقم معموجاز میگم تا باز اکاجون خولی شوا رقم 6 باشه 20 اکاجون همه بوزی رفتی سر خولی شما تو رقم 7 20 بو رقم 1 میتونیم رقم 1 10 اکاجون بول رقمی دیای اکا 23 او شما میگم رقم 3 میره شه پارا او شو توری شما در اکاجون ردمی در پاس اکای ردمی در پاس کرده اکای محمود اکای فریدو میگیری اکای فریدون در میگیری در فریدون اکای ردمی جو شیر پالا شما در اکاجون 1000 رحمت که در کانال ما بازی میکنید زنده و سلامت باشید اکاجون گپت ندارم میروی تمام 1000 اکای محمود جو 1000 دور میریم 800 میمونه شیر بکنم اکای سعید مایم آباچه ایتتیم اکای سعیدتی کی نه اینجا پاس گفت ردمی دو پاس اکای ردمی رقم 3 اکا 3 خوله 3 اکای ردمی 3 اخد دو ایتنا دو شیر بچه دو اکای سعید اکاجون دو تقسیمش میکنه یک شونشا میری دو برو برو گرفتم محمود دو برو اکای محمود جون پراوی نخ دو برو برو گرفت شیر بچه در رقمی دارید اکاجون تو رقم نداری تو بین رقمی 2 زده بود رقمی 2 زده بود او رقمی 2 زده بود رقمی 3 میره شیر بچه برلین دو برو اکاجون توغری شیر پلنگو همینجا از به من چبیم اکاجون که من روی گم کردم اکای سعید نه رقمی 2 زده بود بله برم رقم 3 شیر پلنگو اکاجونو 7 توخی بودم دور من چیکار 7 بود تو اکاجونو با این بودی رفت جزیر نمیکنه اکاجونو اودام دور رقمو میرویم اکای ترینکا 65 اختا شیر پلنگ 200 رو بود میمونه اکای محمود جون اکاجون یا بود 200 رو بود دوشی اکاجون زدی 600 میمونه 200
بو برگر شیرپلنگ ایدگاه زدی اکاجون ما میمونه 1000. اینا بو منوس میکنه اون 800 رو برد. دو با پادر دادی. اکای محمود رقم 4 اختای اکای مجاهی رقم 4 اختای میمونه 200 رو شیر بچا. اکای سعید میمونه اکای رقم 10 اختای 900 شکاجون ها. کادا چی میمونه اکاجون ما کی باشی 800 رو بود. انا اکای رقم 3 دکتور میمونه گذاندم دو آز میبینیم اکاجونو چند سوروی کد اکاجونی ما وای من چک کمی اکا ببینیم شیر بچه اکاجون همین خیلی پروس چند سوروی کدی شهر نیست بگی چک شروعی کدون شیر پران بلین اکای واسطانش خینه پروس بگو که چند سوروی کدون دایی کم پریما اکا میرم تا کم پا تمام هوی کنم اون نه ایره او برا بگی باچه یک کامیر مکان کار خوبی هی اکاجونوز بیسی همین تک میسیم بلین اکاجون قطعا این وقت دو پلی روی شیر پران هم مارا جزیر کنیم جا اکا بوزی رفته ستا شیر پرانگو اکا بوزی رفته ستا اکاجون بوزی رفته ستا افیر دما کمیرا مختم شد اکاجونو اکا ما شیر پرانگو من بوزی رفته ستا اوکی تیجی چی موشا او چای ایره او چی تاری برو مایی اون نه یعنی یخی کام تو رو بار هیچ طرف هم میشه میبخدم اکاجونو بونه ایسه کمی اوه تمام اکا صد دومد اکای بهروز روای اوخی همون رقم سه گریستگی اومد اکاجون اکای فریدون فریدون ره خیلی فریدون اکا رقم سه اختا آش دیم اکاجون التیوز عايز پس چک شد هم واتساپ رو ما دور اومدم کامره ما داخل نشون دادم رقم 3 22 رقم 4 دا رقم 5 یا اصلا اکا داست رفیق خمان تا شکر سان رقم 5 21 رقم 6 این رفته چه چی بود او رفته سا رقم 6 اکاجونو کی بوشا رقم 6 20 رقم 7 11 رقم 1 20 رقم 2 بوشا اکاجونوی ما 11 اکاجونو بول رقم 5 اکا با 21 زده اکا اوشانگه بو ای استغفرالله اکا بول رقم 3 اکا با 22 زده اوشانگه رقم 4 میشه پرانگو اکاجونو التیموز دیگه در واتساپ یاگون شده نکنید 4 گلی تمام اکا 4 گلی اکا در واتساپ یاگون شده نکنید اکاجونو که دیگه یاگون شده دیگه نمیتونه ها Windows i Windows компьютер макажон Windows daha чаре вообще сам пата нема очередам. Акай Mac за очеред шир бача тамом. Уҷо холӣ шуда хатаме дур. Одам нест. Очереда. شما در کجا رقم 3 رقم 4 میره بیا کجا برگر بشون شو کجا بالله اکای شلو شیرا در نایسم تا بعد اکای ماکس خیلی شه بچا بعد اکای ماکس خیلی بلند ما کامera هیچ میداره
Oçira da tamam oldu. Tamam akşam ucunu çor gol gibi kakra da ama karşı şuna ya. Nice sen oçira da. O zaman arkadaşlar oçira da böyle şey palago memnun kaldım yakın arkadaşlar ama ben şarkıcı şomade şey palago şomade. Ako o zaman maçola da oçira menaysun. Oçira da akay Max. Akay Eşun. Akay Nazim. Akay Ruslan. Hama kasa şomade rekord giriş to şansım hast Allah. Akajon اگر خبوزی کلون نمیره بگیم میخوام 100 روبل رفته است خیلی براش هم میشه 12000 15000 میکشن شا ویگرش تو است رقمی 4 رقمی 4 akajonو 11 اکاز من مینوس کنم اگه نسیم علی کن همتون مینوس میکنم رقمی 5 10 رقم 6 20 رقم 7 20 akay Ferdun Hüseyinov رقم 1 20 رقم 2 boşa 22 رقم 3 boşa akajonoj ma 23 ama akajonoj ma رقمی 22 تویست رقمی 2 خطی رقمی 3 22 که اکاو باراش ده کارتو بارا اکاجونو 300 بارا میدونی شرپانانگو بارا میدونی بارا ama akıma meguntovi ki şansımı doğru akajonun to baraş dana akay eş o oştaki pıla doğru yagonsun akay Mahmudzoda hafsa doğru akajonima akay Mujohid akajonima sağ doğru akajonima akay Said hafsa doğru şerbaça akay Farid rakam şey ki bu akay o budma dani prosta takashim rafla merabi akajono trinkateji şaşpa tamam yani tak mesela akay trinkateji şaşpa şaşma çok duru ada merabi baraka maçom rakam 2 rakam 3 şaşpa durmada var akay trink şaşpa duru varday hardış bugi şimdi begi bana fahmedim akay Mahmudjon hardışa begi çira begirim ya ki hafta har sana kadar trinkler begi giriş akay Mahmudjona akay Mahmud ya ki hafta giriftim rakam 4 sayı buş ki bu akay Mujohid şerpana medrolişa o zakajon ta akay trinkateci o raket amekli pul نداری şerpana من فیضلی کی من نفهمیدم akajon akay da همین کامنتر şerpana bu ne خونده سانتون اول یک قبضانی نگرفتی کیایی عزیز درس گیر ولی گالس akajon rakam 4 خولیا şerpana کی میگیره شا akajonای ما سعید نویسته بولو ببین akay Mujohid 4 tamam akay Mujohid 4 boşa رفتیم چور akajonoj ما میریم akay raket haş میکنیم کدومی پول نداره raket هم میکنیم akay trinka pul вообще نداره akajonoj برای رقم میده رقم 3 میرویم akay دیدی چون چیزی که احوال لازمه نگیرتره akay تو چرا akay عزیز میشیم که ما حرکت کردنه مثل چین 3 دنیا نیست و akay دمون ما میخوایم که همون قوانمون پیش برود در لبوی کور در لبوی سوها tamam akay Mujohidjon اومدم شش پرانجام نمیبینیم که اومده یا نیومده می akajonoj ما میدونم akajonoj فایداری کجا میدونم ما میدونم akajonoj هم دور اومده کجا میدونن دیگه ما هم از سایگور خیلی
Акаҷонаи ва даракон ҳафта рақами 3 мерем. Ширпаланго. Ози софтот мекунем кула ракета ка акаҷонаи ва меравем. Короче, акаҷоно, акай тринка 1000 рӯи кали акаҷон мемона акаҷони ма 400 рубл. Акаи Маҳмуд як ҳафта дурвара шербача мемона 100 рубл. Ибо кияй. Акай Муҷоҳид рақами 400 дурварда боша. Акай Муҷоҳид 200 шомадагӣ ай. 200 шомадагӣ ай. Ошиде. Акаҷоно да WhatsApp кишен шумо нафаҳмидем акаҷонои ма. Ҳазо ака омад. Акай Муҷоҳид гирифтум та. Ако мегум то рақамотона 2 3 даварая рақами 65 акай теҷекия. Акай тринка акай Маҳмуд як ҳафта дурварда акаҷони ма. Акай Муҷоҳид рақами 400 дурварда. Ошидем. Меравем акаҷоно. Кия ҳама ҳеч нафаҳмидем. Акаҷонои ма ки маслиҳат мекунад букушон накушоншон бемаслиҳат бошам абрам 1800 дигир чо шава. Брат. Ҳоҷат не брат. Чӣ мараф кушо кафон тамом. Рақами 3. Рақами 3 да. Рақами 4. Рақами 4 20. Рақами 5. Рақами 5 22. Рақами 6. Рақами 6 ё рақами 6 10. Рақами 7 шерпаланго. Рақами 7 боша 10. Рақами 1. Рақами 1 боша 22. Рақами 2. Рақами 2 боша акаҷонои ма 22. Акаҷоно бурбурди ягон кас. Рақами 5. Рақами 1. Рақами 2. 22 вара кардаган бачаҳои варадоро марҳамат вара медорем шерпаланго. Марҳамат вара. Ҳама каса вара медорем акаҷони мо вара. Вара мешавам акаҷонои ма 600 рубли. Варадоро 600 рубли вара медорем менависем. Варадоро вара медорем 600 рубли. Вара шидай. Акаҷонои варадоро 600 аврагӣ. Вара шидай. 1 2 7. Ай рақами 7 карага рақами 6 мерем. Акаи рақами 5 карага то рақами 6 мерем. Акаи тринкатиҷӣ гуфта гав нест акаҷон рақам тамагин шерпаран. Акаҷон гуфта рақами 6 бигӣ. Акаи тринкатиҷӣ рақами 6 давара 600 да. Ана Маҳмуд ҳафтагир. Ози бебе. Алесе. Ози месем шерпаланго. Акай Маҳмуд. Рақами 7 бигирим та шерпалан 7 давара бигирим та я бурга бинавис акаҷон. Акай Маҳмуд Муҷоҳид 4 вара. Акай Муҷоҳид рақами 4 вара 600 рубла да. 4 вара. Оз акай Алиев нагира метим та. Рақами 3 акай. Акай рақами 3 медори вара да. Рақами 3 рақам та медори даст вара. Акай Фариддун бидонем. Ҳами акане ки каси ҳаст бовар кун. Лаба акаҷон. Шугар акаҷон сози хуб акаҷон. Кит акаҷон. Акаҷон ҳозир бозӣ рафтеса чали бур кар акаҷон. Акаҷон рақами 7 дурварда буди ҳамура меги акаҷон. Акаҷон рафта охира 400 рубл шербача. Ҳо. Ма дар ҷо наистагим. Акаҷон ма дар ҷо наистагим дар ҷо мондагим та ба ҷои та акай Маҳмуд дурварагӣ қаҷувай накадӣ. Бале акаҷон. Инҷо акаҷон мемонам та мудро акаҷон вараи сош метам та мешава акаҷон.
رکتت کنم یا ایست همگون بازی بکنی تمام گاب مثل کجا دارم جمعه نویسم بنویسم خوبه کجا گاب بازی برای 600 روبلش دیگه اینه که جای خوری بافکر نمیاریم 3 و 7 منطقه خولیای کو سوی بوش نگیرم میدروی هول به اکای علی رقم 3 متر تا کجا رقم 7 تا اکای فریدون دمتون اکا دست که پریوت کجا اگر سوی بوش نگیرم از بیستیم کجا داوی فیلم بنویس اکای محمود شیرپلنگ اکای علی رقم 3 بگی اخدر علی رقم 3 شیرپلنگ اختار رقم 7 مقصدی نه و اکای الف دا بولون نویسگی اکون نویسگی اکای الف اکای محمود رقم 7 بتون تا شیرپلنگ اوکی اکای محمود شیرپلنگ همینطور مرا جواب شد تا نداده است اکا جان ما ایسا گرفتم اکا جان همین اکا جواب نتا رقم 7 میتون اکای فایزیدین اکای فایزیدین باشه میتون اکای ماکس از میستیم اکا جانو کی پول رو که ترانسفر شیر بچه‌ها بنویسین رقم 6 میکشیم اکا جانو کی پول رو که بنویسین اکا جانو اکای محمود شیرپلنگ در اکانت اکا رقم 7 دوباره میدروری باز اکای فایزلی جان بیام اکای محمود جوانت میگیریم اکای فایزلی 600 اومد 600 اکا اکا جانو حالی بس همون بوزیات مگه با پول پارتی اکا جان ما اکای محمود رقم 7 شیرپلنگ 7 بود داری بالا بگونا داری پارت بکشه بچه بنویس من بوتو مو اکا جان ما دو تقسیمش میکنم اکا جانو هم آدم میکشم رقم 7 سوی بشه اگر نبگا میگیرم در اکای فریدون اکای فایزلی دمیتون رفتیم الف اکای الف پولش اومده اکای الف مینویسی که چند سوی کدی اکا جانو ای رقم 5 ورق سه ورق کرده گیرد اکا جان دور اومدیم بلین جوشود اکا جانو هم تاک بسین در اکاون سکا یک دو هفت اکا جانو ورق کرده گیای نمیشه شد اکا جانو بسیم فیلم کپو کنون بلین اکا جانو دمی التماس واتساپ زنگ نزن شیرپلنگو ادام خشک گم میکنه اکا جانو ما 1 2 5 1 2 5 دوباره بده شیر بچه‌ها 1 2 5 1 2 5 دوباره رقم 6 بریم ما 7 همه کشم اگر سوی بوش نگیره در ادام میتونیش بره کشیدم اکا جانو انا کبی 5 1 برابر بود بله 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 اکا جان 5 1 برابر بود اکا شیم جان توغری اکا جانو اکای ماکس نه مدته آخه ده همینجا 7 بگی گفته تمام سوی بوش 7 گرفته اکای محمود کو انا کی گام بزنیم اکا جانو کی چانس و راکت اگر بنویسین شیرپلنگو اکا جانوی ما اکای سلیمون 400 شیرپچه اومده میمونه اکا جانوی ما در دست ما 200 روبل اکای ترینکا میمونه 200 روبل شیرپچه اکای مجاهد میگه 600 روی کدو اکای مجاهد 600 اومده اکا جانوی ما را میشوه در اینجا اکای مجاهد دوش او میشوه او اکای سعید رقم دوش دوازی اکای الف رقم 3 600 بله اکای الف 600 جانی ما یعنی علی سکو در بعد مون دیگه انا اکای محمود جان در اکا صدقه چند سم رکت اکای محمود اکای محمود اکای محمود نه دیگه کسا
کسا زی سوش میکنه اکا جون 600 اکای محمود جون بانو میکیرو میکنی همینجا بانو میخید تا اکای محمود بله اکای محمود هم پولش اومده اکا جونو او اکای محمود چند سوش اکای محمود شه پلنگ صد تا دست من موندگی های اکا جونو میره کسی زد او شوا کسی چند کسا حساب میکنیم اکا جونو کسا وقتی میشه 3600 میروی کاروچی 1800 بود کسا 3600 اکا جونو کی خطی کی مسئولیت کرده شیر پلنگو کی خطی کی مسئولیت کرده کی خطی کی مسئولیت کرده بکشم شویش کنن شیر پلنگو بنویسین در اکاهم ساعت قبل نویسین دو سه اسمی تمام بازو اکای دو سه کوچ میگه اکا میسه چی میگه اکا میسه کافون اکای مجوی میگه کافون تمام اکا میشه شویش میکنن وقتی اکا میشاش دا اکا میها 33 رقم 1 11 رقم 2 20 رقم 3 21 رقم 4 11 رقم 5 باشه شیر بچو رقم 5 باشه دا اکا جونو بود رقم 7 اکا را اوشامگه اکا با 33 زده میره و رقم 1 شیر پلنگ 3800 اوش شو اکای محمود شما در خجانه ما خب تمام اکای محمود رست کنگه 3 رکتا 3000 رکتا تمام بنای شیر پلنگ در واتساپ بنای شیر پلنگ محمد سفر علی اوخه کجانا من چور پاس شده موجوی چور اکای موجوی جان شما شیر پلنگ شما داد من او چیه تا اکای ایشن در اینجا شیر پلنگ اکای ایشن همینجا دایی ایشن چور تمام اکای ایشن همینجا و در اکای محمد میرم رقم 1 اکای محمد جان در بچه هم اکای ایشن رفتن شیر پلنگو خوش آمده شیر پلنگو خوش آمده زنده باشین و کانال ما بازی میکنیم گرم رسه کجانوی ما الان اکا کجانو میرویم اکای محمود 3000 شرکت هست بکنه شیر پلنگ بنایز واتساپ میرویم اکای ترینکا میموند او اکای محمود 3600 میمونه کجانی ما 500 رو بلد 3000 توز رکت هم میکنه روی کنه اکای مجاهید شیر پاچا پاس کنه اکای ایش آبا جو میستیم آبا چه ما میستیم شما بود اکای مخزون اکای ایشم بود اکای مخزون اکای ایش میدون اکای مدو چرا 200 اکای جون اکای مخزون اکا جونو اکای ایشون رکت اکای رقم 4 اختار شیر پلنگ کاروچی اکای ایشون رقم 4 شیر پلنگ اختار اکای سعید 08 شیر پلنگ میمونه 600 رو بلد اکای فریدون رقم 3 نوز بدم شما بشه اکای فریدون رقم همه دروری اکای فریدون رقم همه دروری رقم 3 را جواب تکام اکا 1 2 3 4 5 6 اکا جون واتساپ دا اومد اکا جون بدون مرکت از میکنه اکا جون بگو تو کی اکا جون به بچه اوپو و اوکیو اکو
Tamam aka da Sberbank bine da komentar aşağı şerpalan bine ki ma hamu odamım. Peş ay yodum buldum. Akay makjon hame akay eşim peş ay hame akajon. Akay makjon. Akajon. Hame akay eşim peş ay hame. Rakam seyabetim akay max. Akay max rakam seyabetim. Akay eşim pul doma memona 400 rubl. Akay max rakam seyabetim. O da akajon max. Te. Akay max rakam seyabetim. Şerpalan şun akada sarka. Hame tu boşitu. Rakam şey. Raket akışır falan. Pansara. 400 mona akajon tuğriyay. Akay eşim joma. Bozuk galen tormuş kati megzaroni. Akay sayajon oxi şerpalan da akan satka. Vaqt pas meşa ama çıkı bozikının tıkır akajon ya fikir. Kına şak ma base çor karta xidnu buram akajon ima dar akan bumuru. Va şuma bu fahmi ka akajon badi varad lo bo jame ki pas meşa akajon. Şoma şerpalango. Maska. Mask sagiriftu rakami seyadudum raketa kno akajono. در اکانت هست قشمون چنا میفهمه من میدونم همه میفهمه بازی بگذاره نه که همین اکاجو وقتی پول رکت نکنه من چخینا میگذارونم یک همون رقم همون مثلا دیگه کس میزنه اکای محمد همین کامنتار در واتساپ هم بنویس بانو میفهمیله که پول من رکتش کنه در آدرس بیربانک ترج دادم اکا دوداگیم شاد دا اکای ماکس رقم سه دادم پولش دادم اینا اکای ماکسا اومده 400 شما در کجا میمونه 300 روبل شرپالان این اکی میره همه پول داشته باشه بازی چون نمیشه همین کشیدن ایمو اکاجونو هیچ چیه اکای محمد بنا اسکی دادم فامیلا چی میبرویا رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 رقم 4 30 رقم 5 11 رقم 6 رقم 6 22 روی کار رقم 7 باشه کجا ما 21 اکا بور رقم 4 اکا باسی زده اکا او شمیگه رقم 5 بریم اکای محمد بود که بود اکای محمود شرپالا در اکان سال خبر نویس کی بانو میفهمه که ما روی کنم در همین کامنتار اکای محمد روی کدوم اکا بانو مشکل بله روی کدوم شرپالا 3000 را اکاجون زنده باشه اکاجون 1000 اما که در کانال ما گودا بازی کردیم گام نیست اکاجون شما ده رقم 5 میرم اکاجون ما کسا شما ده اکای سایجون واتساپ چی را بینیم در واتساپ تلفن کنیم واتساپ شما رو چی را بینیم سایجون در همین کامنتاریات ما خونده سانفاک هاوخی در اکانت اکای سایجون در اکانت نمبر اکای سایجون در واتساپ چی با منویسی این نمیشه در بنویس بگو ما پول روی کنم تمام ما خدمت بیده سانتون اکاجون پول روی کنگو و چکش زمان در کار هم نیست بگیم در همینجا اتوماتیک میبره شما را بگین که در کانال کی پول روی کنگین یا چند روی کنگین رقم 14 رقم 5 میلیون خوش میگن شرپالانگو زنده باشنه اکاجون ما همین شما هستن که ما در همینجا بازی کردیم خاطر شما شتاگین که بنگردم واسه خفاگی نشه شرپالانگو خفاگی نشه اکاجون ما مردم بیشتر نپرسه در واتساپ نویس بین چون مرا من نویسم هیچی کوپیام یک کلمه چی نویسم شو دارم اکای سایجون صدقه اکای سعید هیچ نویسگی نیست نیومده که در اکاجون صدقه اوکی برویم اینا بو پاوزا میشه موزی اکای ترینکاتیجی شیربچه پافتوری جواب تکاجون اکای محمود جون رقم 7 روبرگی شرپان پول تروی کردگی میمونه 100 روبل 300 روبل دیگه اکاجون کاش دامته اکای ایشن شرپان رقم 4 گیری اکاجون رقم زد اکاجون میمونه تا نه 100 روبل شرپان اکای سعید 08 شرپان 100 روبل میمونه اکای ماکس شرپان میمونه 200 روبل
انا اکای ترینکاتیجی بازی میکنی اکای ترینکاتیجی پاس کرد خاموشه اکای ترینکاتیجی او بودیم بازی میکنی شیرپالنگ او شدین تو روز بازی میکنی اکای روز ما میگم که تو بازی سوس کردی акаҷонои ма шерпалангои ма дар ака муҳаммад нақса кашидесам туғрии такаҷон тринкатиҷи ҳамин лубои сутол медрой тринкатиҷи ми проблемаҳай сад фоиза акай мақсид акай тринкатиҷи шерпаланг 6-5 та пафтор мекунӣ пулрӯй кадаёфӣ наёмадай акай тринкатиҷи охи акама як вақтика ку ғам медакига ту телефони мара сус мекаши ин ама чӯ кунам як рақам оша ма бурам ду рақам ма минуса мерам шерпаланго акаҳои ма як худхуду мерам то акай тринкатиҷи ҷавоб донам як камо ака сулучайна бигам ма дар бозӣ будум ку шоҳид бишем ки ҳамин бача тара як соат файро кард кеф нагардум рақами 5 мерем рақами 5 21 рақами 6 11 ҳамон рақами 7 рақами 7 10 рақами 1 20 рақами 2 11 рақами 3 22 рақами 4 боша шерпаланго 21 акаҷоно бурбури рақами 3 ака ба 22 зада ошамша мегам рақами 4 меравем акаи тринкатиҷи шерпаланг дар ҳамин ҷаҳа се акаи тринкатиҷи шерпаланг набоши картат ҳаметун дар ягон карт акаҷонои ма рақами рафт хушомадагани хушомад акаҷон агар дар ҳамин ҷаҳа бошӣ зинда бошӣ ки амрӯз қатимо хеле бозӣ кардӣ акаҷоно мерем рақами 65 мохолиай 65 мохолиай аканои рақамгир ҳайр чак акаи 6 айхил рақами 5 хушомад акаҷоно 6 тамом акаи 65 айхил рақами 13 шур медем тамом ҳар шуд акаи саид метем хушомад акаҷонои ма зинда бошем хушомадем равем акаи тринкатиҷи айбозӣ рафт акаи маҳмуҷон рақами 7 айхта акаҷон сади дигар дон шерпаланг акаи эшн рақами 4 айхта шерпаланг монда ки 800 рубл акаи саид 08 рақами 6-5 айхта шерпаланг мемона 200 рубл акаи макс рақами зад мемона 700 рубл рафтем рақами 4 мекушоем рақами 4 20 рақами 5 12 рақами 6 рақами 6 бошад 10 рақами 7 рақами 7 22 рақами 1 рақами 1 21 рақами 2 рақами 2 10 рақами 3 боша шерпаланго рақами 3 боша 21 акаҷоно бурбури рақами 7 акара ошам мегам ака ба 20 задаи рақами 1 меравем туғри гутесам туғри хушомадем тамом акаи ҳар се рақамо та пафтор боша акаҷои ма ракета мекунӣ сади дигар
ҳама каса хуш омад акаҷоно, каса хуш омад шерпаланго. Шерои нав, зинда бошед, зинда бош акаҷоно. ҳама каса хуш омад, акаи маҳмуд аст 1300 акаҷон. Дар комментарий абуна наздикам пул гузашт акаҷон. Акаи Маҳмуд, ҷаво шерпаланг бинависам пул гузашт ё не акаҷонои ман. Хуш омадед. мегӯяд ки пул рӯй кард. Акаҷоно мегӯяд ки пул рӯй кард. Рақами 700 рақами 1 меҳ. Хуш омадед шерпаланго, ҳама каса хуш омадед шерпаланго, хуш омадед, хуш омадед, хуш омадед. омад акай саидҷон. Карочи акаи Маҳмуд. Ин акаи Маҳмудҷон. Акаи Маҳмудҷон сар дори бозида давом метӣ як ҳафт айхтай. Акаи эшин шерпаланг мемонад акаҷони ма. Гап назан бисёр братишка. Гап намезани акаҷон. Акаи эшин рақами 4 айхтай шерпаланг мемона 700 рубл дар акаунт садқа. Ки зад? Рақами 7 зад худитин? Маҳмудҷон дори шерпаланги ман рақами 7 зад акаҷон мемонад акаҷони ма 500 рублуд. Акаи эшин 700 рублуд. Акаи Саид 08 шерпаланг мемонад 600 мешавад. 300 рублуд се рақам айхта акаҷон. Акаи Макс мемонад шерпаланг 600 рублуд. Далеш мерем давом метем. Ау мегем мерем акаҷоно. Рафтем. Рақами 1 21. Рақами 2 11. Рақами 3 12. Рақами 4 10. Рақами 5 20. Рақами 6 30. рақами 7 боша акаҷоно 21. Ака бурбури рақами 6 ака ба 30 зада ака оша мега ай рақами 7 мерем. Акаи 6 акаи Саида. Акаи Саид ошу чашер баланд. Акаи тринкатиҷи ма рақамота додагин. Акаи тринкатиҷи. Боз ку акаи Саида пул сем ҳафтуд. Акаи Саид рақамота наметишад дар брана дар сои буш. На ти ба рақамта бурдан мегем шерпана. Ти баъд акаи тринкатиҷи баъд ита акамот се ход зим ход сеим ход бахтим дод. Тамом акаи хел мера 5 мера. Ака 5 мера. 5 шерпана гайти буд дар акаунт садқа. ҷавоб надодӣ. Ман сеим хода дар акаи Макс Саид рафтесам 5 шерпана. мо ждат наметонем. Мо ждат наметонем. Ти кай мера акаҷони ман хеле ждат кардам ба худо. бачаҳои шоҳидан акаҷоно. бо ман набояд карта шоти худам рафтагим акаҷон. ай 5 ина бачаҳо кадом аки шоҳидӣ будем чура шоҳидӣ будем шерпаланго. ҳамин хел буд ака. بریم رقم 6 داره رقم 7 بریم تمام اکای محمود رقم 1 7 اختار شرپلان میمونه 300 رو بولد اکای اشین شرپلان رقم 4 اختار میمونه 600 رو بولد اکای سعید 08 رقم 6 شرپلان زد میمونه 600 رو بولد اکای ماکس میمونه 500 رو بولد شرپلان میریم بریم رقم 7 نزدم 600 رو بولد محمود جان محمود ناو زدم اکو ناو زد رقم 6 رقم 6 داره رقم محمود یک 7 اختار شرپلان اکای محمود جان ناو زدم چه صدر بود اکای محمود رقم 1 7 رقم 6 ناو زد خاکا جان یا نه اکا جان کو ابو نویسه همین خیلی بود یا نه من که میسیم داستانم جون پیش ای کام زده بود اوخه اکای محمود ما ترا دقیقا 100 گفت ما ترا 300 گفتم شیر بچه او 2000 تو در رقم خاطی بازی کردی 300 داشت اکا جان میمونه 500 همین خیلی بود اکا جان
همین خیلی با این کمبو گرفتیم تا کجا 300 نمیمونه شیر بچه ها. فهمو دیده کجا به خطاوی ها کجا ما رقم 7 20 دو رقم خیلی بود خیلی رقم 1 20 شیر پلنگو رقم 2 22 رقم 3 11 رقم 4 11 رقم 5 اوپا 30 رقم 6 باشه 12 اکا جانوی ما بود رقم 5 اکا با 30 زده اکا اوش را میگیم به 12 رقم 6 همه کسا خوش اومده اکا جانوی ما خوش اومده شیر پلنگو خوش اومده شیر پلنگو در اکا تستا ای محمود جان شیر پلنگ خود دو کارتا داره کارتا اکا جانوی ما دو کارتا داره شیر پلنگ یا تنه همه سردار همه کسا خوش اومده میگیم میریم دانه شی بوزه دام میگیریم نمیشیم فازه نمیکنیم خوش اومده Добро пожаловать на наш канал Азизский Катичи. می‌رویم لخیم 15 لخیم 6 می‌ریم کسی می‌دن اوشکار یک گل برآمد از زمین عجب گلی نازنین دید سیغازت‌ها و بین باز درآمد از زمین شیر اکایی حافظ باقی نجاب خانمش اکای فایزعلی جان در رقم همه دور شیر بچه میمونه 100 رو بلود نه 100 رو بلود مون اکای ايش میمونه شیر بچه 500 رو بلود اکای سعید نولها شیر بچه رقم 5 زد اکای جان ما 600 داش میمونه 900 رو بلود سه رقم دور اکای جان خود اکای ماکس شیر بچه میمونه 400 رو بلود میریم داش رقم 6 هفتم رقم 6 باشه 22 رقم 7 باشه گام نسان پافتوه 12 رقم 1 رقم 1 باشه 20 رقم 2 رقم 2 باشه 10 رقم 3 شیر پلنگو رقم 3 باشه 22 رقم 4 رقم 4 باشه 20 رقم 5 رقم 5 باشه شیر پلنگو 10 بخشش اکا جانو بود یگم کس رقم 6 22 رقم 3 22 اما اکا جانو وارش لگه رقمی 7 میرویم وارا میدونیم وارا دروها وارا سسدی شیر پلنگو وارا میدونیم اکا جانو ما وارا سسدی کداگه اکا جانو محمد وارا کدام میدم وارا خوشای بنه ما وارا میدونم کار شبیه هر شبیه محمود میگه هر شبیه تمام روز میبینیم کدومش رقم محمود بود همین خیلی شیر پلنگو نه همین کارت حضور برا میرویم وارا کدام شیر پلنگو رقم 3 رقم 6 اکه محمود جو میگه که در رقم صدقه محمود اکه میگه که هر شبیه هر شکل محمود هست یک ها ایشون چورا بگی اکه ایش میگه چوری مرا بگی اکه ایش میگه چوری مرا بگی 2 5 اکه تنیکا چی 5 4 5 بگی 4 صحیح دورا حالی بیسته چورا ما صحیح شده دیگه رقم 5 چند دارم اکه محمود جان 100 رو بوده شیر پلا راکت میکنی حالی به تنیکا تجی هاز صحیح باش نگم میتون تا یکم خودم میتون سعید بولا خون او خونده تا سعید جان همه تا میشوا فهمو حافظه 2 5 وارا 2 5 اکه سعید گفته وارا کارتوش شد 2 5 وارا تمام اکه سعید جان اکه سعید گفته 2 5 مایم وارا تمام خیر اکه سعید جان بولا خون او تمام میرویم هر کس کارتوش شد رو وارد یگم میگونه دادم اون کی بریم بدریم خوش آمده شیر پلنگو خوش آمده با کانال عزیز تریکاتجی رقم 6 اکه کاغذ رقم 7 بریم راکت هم میکنین اکه محمود جان راکت هم میکنن اکه سعید جان 900 دلار اکه جان دو کارتا درو واردین تمام خود داد پول برسا خوش آمده
акаҷоно овоз нестай шерпаланго овоз нестай сатоҷо и бафки ҳами акай набоя акай саиҷон мара мере ту безор карди кам акафи чӣ овоз нестай шерпаланго даракон саркан хирсан ки бахтидор мезудем ҳами канали мо бозӣ мекунем гап ҳо надор шерои да зинда боша ау маге мерем дамиш тамом короче акао тақсимеш мекунем опа якум барак рақами 6 рақами 7 берем шерпаланго далши рафтем каси пул рӯй кам мега пул рӯй кадам ай нари гап надорам акай мақсҷон ме шери нари да ҳаматон шери нари ана ким мерем акай маҳмуҷон кум мегем ки чанд сор акай такади шерпалан 600 акай маҳмуд омадай акай маҳмуҷон садд мемуна акаҷон садд мемуна акай маҳмуҷон садд мемуна акай эшин рақами 4 дуроварда 500 акай эшина саддш мемуна шерпаланга саддш мемуна акай саиҷон 25 дуроварда акаҷон ма 900 дош акаҷон мемуна 600 рублеш куи сон мекунем 1 2 3 4 5 6 7 акаҷоно мекушум ҳеҷ ка паб нестай 25 доди мада бале не тидана додан 25 тринкатиҷи додан акаҷон тринкатиҷи 25 акай саида додагим барое ки акай саид ту омади рафти намедонам куҷое рафти картон тагидим ҳай дасти ан акай акаҷоно шерпаланго ҳеҷ ка қатиш ка паб намушам мера мекушум рафтем аллоҳ нестагам мурғ карта акай бахтиёри субзода шерпалан боти омади бозӣ кардӣ бура рафти ошират бесо метим та рақами 7 хуш омад акай бахтиёрҷон рақами 7 10 рақами 1 рақами 1 шерпаланго 22 рақами 2 рақами 2 шерпаланго 10 рақами 3 шерпаланго рақами 3 23 рақами 4 рақами 4 акаҷонои ман 10 рақами 5 акаҷонои ман кучи мебура ки миёни 23 рақами чӣ мешкаса боша 10 ин миёни ва ҳеҷ канашкасу рақами 3 боша акаҷонои ман 21 акаҷоно бубурди рақами 3 акаба 23 акара ошама мегим мерем рақами 4 хушоне шерпаланго бо ма бурга павека кунам 21 эй 22 туғри мерем акаҷона рақами 4 мекашем шуа ошава акай маҳмуд мега пафтор тамом акай маҳмуҷон пафтор бош шерпалан пафтор ҳама каса хушомад акаҷона бозира ман ягон гарна мекандисем вақте бозӣ соз гузаштеста ҳама розия шурбо тамом акай саиҷон давом бутун ҳарсе картота ламами акай саида хатои сол кардам акай саиҷон хиду 300 шерпалан 2 картата дуроварда ма 1 карта мешавад акай саиҷон саид 08 акай саид 08 900 шерпалан дошти ту 2 карта дуроварда ма 1 карта тира минус кардам акаҷони ма 300 акаҷон хиду акаҷон 25 дуроварда буда ҳар се картота ки будурори давом мете рақами 3 дада буда рақами 4 меравем ма ҳозир мегум рақами ки зад акаҷоно ма рақами ки зад гуфту ӯ мардак мур шурбо шавад мур шурбо да бале поп картаи холӣ аст акай попҷон картаи холӣ нест шербаша да ошия да сута хити поп акай попи ҷонара бара акси биси ҳама каса хуш омадем ҳама каса хуш омадем шерпаланго меравем акаи эшин ошне шерпаланг ҳаҷома кадом пул рӯй кард акаи маҳмуҷон 600 дома шерпаланг мемона акаҷони ма 500 рубл дар акан садқа акай саид ошнем акаҷон акай макс 3 шерпаланг задай ана 1800 биз шерпаланг мемона бара дазади 1800 1200 2100 шерпаланг мемона правильно бахтиёр бади ҳамин кон биги картаи мара акай бахтиёрам да очират нависагем тамом акай бахтиёр ту да очират акимия бади ту акай попай бахтиёр баъд ин кон мега картаи мара биги рақами 4 мекушем 21
رقم 5 شرپلنگو 10 رقم 6 10 رقم 7 21 رقم 1 21 رقم 2 22 رقم 3 باشه آقا جان ما 21 آقا جان بول رقمی دیگه آقا ما 22 رقم 3 میریم مشاوره ما بگو پای که خاطر نکنم پراوینا میریم آقا جان او شو رقم ده که رقم 2 آقا سعید جان شرپلنگ او شچاوا هیچ جونا براگانه بازی که اوکی شرپلنگ سعید جان برای 5 پاس 5 خالی پاس بدای دیگراش در پاستور تمام اکای با همینجا دایی باز اکای بختیار اگر من جواب نداد اکای پاپ داخل میگه شرپلنگ جان اگر اکای بختیار جواب نداد 5 اکای پاپ اگر جواب نداد نه اکای پاپ اکای 5 میتون تا اکای پاپ اکای شرپلنگ بازی من نشوا اولی اکای پاپ اکای ایش اکای پاپ اکای پاپ پاپ پاپراتسکی راکت شرپلنگ iki سلام علیکم ماکس دوستم اکای مخجون راکت میکنه شرپلنگ جون رقم 3 میده اکای مخجون حوزه بازی میگن خیلی نکن آیالا راکت کردن میگیره اکای پاپ شرپلنگ بتون راکت میکنی ناتی اکای جون پاپ راکت کن بازی ما نشکن بود پراوین اکای پاپ میتون تا ما آیالا از پوزانایی میکنید بخدو سیب سوش هستی نویسنا میرم اکای ایشون شرپلنگ اکای ایشون در رقم صدقه رقم 4 اختار شرپلنگ او اوش دگیم اکای ایشون او اوش دگیم راکت شرپلنگ اکای ایشون او اوش دگیم راکت کن اکای ایشون در رقم صدقه اکای محمود جون اکای ایشون پول دوم اکای جون 400 میمونه اکای محمود جون رقم 17 اختار شرپلنگ میمونه اکای جون ما 300 روبل اکای پاپ در همینجا هستی 200 رفت اولی میبینیم اومده بوشه اکای پاپ 200 روبل اومد اکای پاپ می 5 اختار شه بچه 200 اومد اکای جون میمونه 100 روبل اکای سعید 08 انا می اکای جون صدقه اکای سعید 08 در رقم صدقه رقمی 2 6 اکای سعید میمونه اکامونا او اکای سعیدمو رقمش زد او رقم اکای سعید جون مو زدای میمونه 400 روبل اکای جون ما بخشش اکای ماکس شرپلنگ اکای ماکس مو رقم 3 میمونه میگه 2000 شرکت که او اوش اینجا شی اکای ماکس جون حوزه 2000 تا راکت میکنه شرپلنگ اکای ماکس سلام علیکم اکای جون هم اومد اکای سفرعلی بولتای دو شرمن تو رقم 3 دا رقم 4 22 رقم 5 10 رقم 6 اکای جون ما رقم 6 میشه اکای جون ما 11 رقم 7 22 رقم 1 20 رقم 3 او جون است اکای جون اکای سفر جون داوچار است 11 اکای جون بول رقم خاص وارا جون ما برای نازم 22 رقم 4 22 رقم 7 اکوه برادرو مرحمت 11 دا توری اکوه برادرو 300 برا محمود جون یک برا تمام اکای محمود یک داورا میدرون میشود شرپلنگ پول تا راکت کرگی نیستن اکای محمود برکار رقمی 4 رقمی 7 رقمی 5 میکشون ماکس سرگیر اولی اکای محمود جون محمود رقم 1 گرفتن اکای ماکس 3 اکای ماکس سرگیر تمام اکای ماکس جون
سه شیپالان گرفتیم تا سه گرفتیم تا شیپالان اکنو سعی شش ورا اکای سعی جون تا شش ما ورا اکای سعی جون شش دوارا اوکی رقم 2 و 5 سعی جون دوارا دوام دوارا گفتای اکای سعی جون دوارا شش دو اکای سعی جون شیپالان رکت هم میکنی دو سه دیگه رکت هم میکنی شیپالان اکای سفرال بولتای فعلی 5 صحیح بشکیه اکای پوک نام دروریشا نه دروری ما میتونم اکای سفرال بولتای سعید اوکی کاش کمال اکجون پارتاوز بود وایشون کنیم پارتا میگه اکجون اکای سفرال بولتای رقم 5 اکای شیپالان بوزه ما میکنیم پوکتی تمام اکای پوک داته بتونی داوای اکای پوک پافتولی هم بو اکای خالی تیبه نمیدون داته بتونی دا سفرال بولتای اکجون رقم 5 جوز ریشاد میکنیم کودکی میکنیم وقتی میکشیم اکجونو اکتیویت میکنیم شیپالان رو اکتیویت میکنیم کلا رکت هم میکنیم اکای پوک یا پاس بگو یا پافتول بگو اکجون همین گفت بگوید شیپالان تش من نفهمیدم داته بتونی دا اون کسی دیگه اگر تب بگی داخل باشه اکجون ما داته به حال اکجونو میرسیم اکجونو ما میرسیم کدوم پول رو کشه پانگو میگن که پول رو کدوم اکجونو ما اکای پوک و کشیده بازی بگو اکای پوک اکای پوک اکای سرجون پول دو ما شیپالان تقسیمش میکنم اکای پوپ من نمیدونم زبیده بودم نمیدونم زبیده بودم اکای رقم 5 تا بودم بود اکای پوپ رقم 5 تا بودم بود نمیدونم زبیده بودم رقم 5 تا بودم خولی های دوباره 300 روبل دا بودم بود اکا جون ما شوردگم اکای پوپا جواب شدی بکنیم برای که رقم 5 میکشیم دا نه بگم در اکای سفرالی بگمش برام تی تمام ترکت اکجون رفتیم اکا ترکت هم میکنیم دوستا دیگه دوستا نمیرسید خوری میرویم اکای ایشن شیپالان چورت اکای کمرون اکای سعی جون پول دوما دگه اکای ایشن رقم 12 اکای محمود جون یک هفت یکش 12 7 که درو او شدیم اکای پوپ رقم 5 اختص 5 اختا کجون می درو دو سر رکت کجون بله کی بود لاباکا الو او شیرپالنگ همو جوی ما خولی شیر ها بگو اکای طریقتی اوخی خا کجون برو مدیر رفت اوخی کپر زمین ما دو رفت مال خورش میتن تا شیپالان بله یا اکا تلفن شد میپرتم گفته ای بازی موندم اوخی همین مون جو محبتین بازی کنم اوخی یه بچه خا خولیش اوخا کجون مردم گیری سگه پس میگیری داوای کجون مال اکا داوای اکای پوپ بعد دیواره پافتو تمام بعد دیواره میرم تمام اکای سفرالی 5 شد رکت اکای سفرالی 5 اختای اکای سفرالی رکت اک 5 اکای پوپ دابوزی نیست 160 اکای مورا اکای پوپ ماکس کارتا مرا بتش همین با اومد من پس حوز اکا جون اکای سعید 08 شیپالان 400 روی که 400 800 میشه تو دو کارتا تا درو وارد اکا جون میمونه 200 رو بود اکای ماکس رقم 3 را درو وارد شیپالان میمونه اکا جون 700 رو بود ای بلا 1700 رو بود تا جون من 1700 رو بود من اخیر مقصد بشه بجید سرکن اوخه اکجون من رقم 5 روز پولش اپارت یا چو بوش نه 1700 شیپالان 1700
Перевод. Акаҷона менависе. Акаи Саидҷон. Бача бос ман чи бача осочи шуди ман чи шуд. Акаи Саидҷон, ту ду рақам дуроварди 400 рӯй карди 600 200 мондагай. Бикаша. Акаҷон пул авоз гам бафкам ака рӯй кард. Ҳама ака рӯй кард. Ман додаги будошаку. Омадак. Бигисумку. Не, о акаи ки ман додумша акаи Сафарали акаи 5 додумша. Омадак. Мекушонша. Шерпаланго мекушон. Акаи 5 мекушон чи гапай. Тамом, Маҳмуд тика. Рафте акаи 5. 11. Аками 6 шерпаланго. Аками 6 20. Аками 7. 20. Бекушон. Аками 1. 21. Аками 2. 12. Аками 3. 21. Аками 4 буша шерпаланго. Аками 4 21. Акаҷоно бозимон бо вара шида рақами 1, рақами 3, рақами 4 барақа бо ман бурга мебинем. 20 ай бозӣ буромад, 20 ай бозӣ буромад, 11 ай бозӣ буромад, 12 ай бозӣ буромад. Акаҷонои ман бо вара рақами 1, рақами 3, рақами 4, 21, 21, 21. Ана акаи варадро бо вара медуроем. Вара 600, рақами 1, рақами 3, рақами 4. Ки медура ки ман медурам. Ҳол бе Маҳмуд ҳафтагир. Маҳмуд тешагир. Акаи Маҳмуд ҳафтагир гуфтай. Ман медурам. Ҳол бе акаи тинкатиҷи. Набоша метумуд. Сафарали бурте 7 ҳафтор гуфта акаи Сафарали. 5 ҳафтор 5. Ракета мекунем акаи Сафаралиҷон. 6 тринкада те. 6 Саидов 6 тринкада те. Чӣ? 6 акаи тринкатиҷи. Ракета ки 600 рубл. Рақами 2 соҳибиш ки рақами 2 ам бафкам акаи Саидҷоне. Акаи Саидҷон рақами 2 та медурори. Дра биги. Акаи Саидҷон дра гуфтагир дай ки биги. Ана акаҷоно ки мегӯем ки пул парто меравем. Бигиш бафкам меша 3600 бо ман ҳисобш мекунем. Якум ракета карага акаҷоно рақами 2 мере кашумша. Хушомади шерпаланго. Мегӯем ки чанд сум пул рӯй кардесай. Хушомади акаҷонои ман. ҳазор раҳмат. пули акаи тринкатиҷи омад. 5-6 ане. Тоқа 6 додагид акаи тринкатиҷи. 5 одам дорад, 5 соҳӣ дорад. 600 акаи Сафарали ҳам омадагиай. Ман ҳоз бо мебинам. Акаи тринкатиҷи омадагиай ани қадир меша. Мерем шерпаланго. Ина. Ҳопа. Якум вара карда буд акаҷонои ман рақами 1, рақами 2 меравем. Меравем акаҷоно. Варада ҳаст яки 3 4. Ана ки мерем мебинем ки пул рӯй карда. Акаи тринкатиҷи пул рӯй кардаги акаҷон мемонад 400 рубл. Акаи Саид 08 400 рубл рӯй карда акаҷон мемонад од. Рақами 5 дуровардаги. Акаи Маҳмуд 600 рӯй карди. Акаи Маҳмуд шидем шерпаланг. Акаи Саид рӯй карда. Акаи Сафарали. Акаи Сафарали чанд рӯй карди? Акаи Сафарали. Ана ким бо меистем. Ами акаи Сафарали да. Акаи Сафарали. Акаи Саид рӯй кардагиай. Ана акаи 5 гирифтаги буд. Шида будем. Бо бояд 600 дигар рӯй кунад.
Акай Сафаралӣ, ман як будурам дори Сбербанк ше бачо. Акай Сафаралӣ, да ҳаминҷа як ҷавоб те ва пул партои рафтага оки рафтем. Акай Саиҷон Шерпаланг як секунтак мерисем ҳами Акай Сафаралӣ ҷавоб шуда ба камша дурварагар. Узоф Акай Сафаралӣ ба чӣ рафта буд бе? Матин. Акай Теринка сета те. Салому алайкум ака. Я одам 18 дорим парто я Сафаралӣ 600. Ба чӣ парто таги Акай 600-та? Рафт. 18 дорим ша биё я. Ака ба кадом ба чӣ парто таги? О не 100 дорим. Баҳмуд. Акай Маҳмудҷон 100 дори хотир нагуфтам надори акаҷон. Акай Сафаралӣ ба чӣ рой караги? Ба Сбербанк ё ба ягон чиз дига? Акаҷон реска ҷавоб те кафонумуш. Акам сафқа ҳамин нависам қина. Тринкатиҷи сози хубе ака. Бозӣ мекунӣ Шерпаланг? омад ака. Тамом. Меравем акаҷоно. Ҳама пулош омадагиай. Ҳаминҷа. Бля. Мехонум вараш як касе учо Акай Маҳмуд. Рақами 7 та бозӣ дурвараги 100 рубл дори Акай Сафаралӣ. Рақами 5 та дурварди ошидем Акай Тринкатиҷи. 1000 ро кади 400 мемона Акай ана Шерпаланг Саид Нолҳа мемона. Рақами мекушам рақами 2. Ба Амонатбанк қатира рӯй када. Ба Амонатбанк қатира рӯй када. Рақами 2. Рақами 2. 22. Рақами 3. Рақами 3. 2. Рақами 3 20. Рақами 4. Рақами 4. 10. Рақами 5. Рақами 5 Шерпаланго 20. Рақами 6. 30. Рақами 7. Рақами 7. 22. Рақами 1. 10. Ако булбули рақами 6 ака ба 30 зада ош мегам рақами 7 мерем Шерпаланго. Оша. Тамом рақамҳои холидорӣ. Акай Маҳмудҷон Акай Шахматҳо рақами холиди Шерпаланг надорум. Рақами сархози Шерпаланг надорум. Сар рақами 6 табрик мекунем ки я ау буша рақами Шерпаланг. Ман медонам ки я ау ки гирехти рафти ку. Акаҷоно акаҷоно. Чиқи 10000 сати. Ва далнеша чӣ шо кунам? Ҳаён ку ҳисоб кунем пули чанд меша худиш? Бене Акай Шахматҳо Шерпаланг холи нестад. Кадоми па Шерпаланг менависе пафтор. Тамом Шерпаланго ки ман чӣ мегӯяд якунин каша пафтор ку бинем акаҷон перевод. Ман мебинем акаҷон шит мечунад. Бе ягон базара. Меравем. Куки пафтор Акай Саиҷон 2 пафтор. 6 пас. Ҳамихе Акай Саид. Акай. Медонам Акай теҷа ки ти. Акаҷоз да WhatsApp нависам ҷавоб медиҳам. Акай Маҳмудҷон 600 рӯй када Шерпаланг. уҷо 700 мемон дошти. Мемона Шерпаланг 500 рубл акаҷон. Саид 6 та. Д пафтор рақами 2 та азорте. Акаҷоно ку биген ки паста ки пас нест. Акай эшин Шерпаланг. Рақами 4 ахта Шерпаланг мемонад та 300 рубл. Акай Маҳмудҷон рақами 1 ахта 500 рубл. Акай Поп мемонад та Шерпаланг от.
Akay Said 0880 میکنه. Akay رقم 3 میمونه تا جون ما 1600 روبل شیپالا بگی 72 26 پافتا باشه راکت هم میکشه پالا راکتا کاروچ من میگی تو کنترل میشد 1800 من بگی 3600 بلاکا جون او 1000 نویس ماده اتریکا کوز Akay 1000 bu neysim ta kuma сообщение блок mı Akay şaşıma 2 sayıda oş şaşıma 2 sayıda sayıd 08 1000 butun takacağım da Akay Said trinkatici Oli bey Akay trinkatici demayım şaş trinka medonum demayım şaş trinka o 1000 da Akay Said metin 1000 da Akay Said metin Akay Said memuna 800 rublş ana Akay eşim de memuna ve Akay trinkatici de memuna 3600 çok hazır Aka au zinda boşu se Akay se Akay max 3600 zada bu şerpalan 3600 zad ve gireme temşa hazır şadaydı 1600 şunu kaymura o ziraket az mekinu meraving sad memura Akay Sayjon dura kanta mı duruyor ya kanta şaşma Oli bestin şanslı durum max 1600 Akay max söz rahmat kıldı timşa Ali Sayı şaş trinka şaş ama dur şaş da trinkatici bitemega tamam trinkatici رقم 6 اختای شرپالان رقم 6 اختای 2000 تا перевод میکنم 2000 تا перевод میکنم با 1000 بازی میکنی اکا هردش راکت اکا ماکس اکا مزور راکت اکا تمام اکا ترینکاتیجی شرپالان 900 میمونه از 2000 تا روی میکنم میرم اکا جانو رقمی هفت میکشیم Akay Sayjon 900 شیپالا یک رقم دور داد رقم 7 22 رقم 1 رقم 1 رقم 1 گوش اکا جانو 10 رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 باشه که جنو 20 رقم 6 میشه شرپالنگو 22 اکوی ولادرو رقم 6 7 مبارک لگه رقم اینا رقم 1 وارم بدونیم شرپالنگو وارا 300 ما ها زیام تاگ بسیار پول اکای ترینکاتیجی خوشی سو کنیم اکای ترینکاتیجی داشت ما خطایی میکنه اکای روی همین نور داکیم از دوشا کی تابع اکیم هزارا گفته کی تو اکای ماکس نه سسی دا واتساپ اکای ماکس جون اکای ماکس دا واتساپ تمام اکیم از دو ترکتا داوارا نمیدونه شرپالنگ وارا شد سیاکی حوز اگانی باره همین میدونم همین بستیم وارا شد اکا جونو وارا که رقمی بلا اکا جونو ما وارا شد رقمی بار پدرش نالان 65 بچو بله اکا جونو وارا که رقمی 65 65 67 اکا جونو دا وارا شرپالنگو 67 دانش میگیره من شرپالنگو وارا که اکا جونو 67 اکای ماکس میگه کی ماکس رقم 3 مرا بدرول تمام دوست نمیدونم تمام اکای کی بود تمام راکت هم میکنه شرپالنگ
تریکاتیجی هم نود ایشن چورا بگی اکا ایشن میگه چوری مرا بگی چورا بگی اکا چه خود دفیو سالمیت اکا کیره میگی مرا میگه اکا چشم سال خود دفیو سالمیت او اکا اسمت هو نصیب چانیه برا سدی اکای کی بود امی اکای سعید اکای سعید را دارا نمیدونه شیر پلنگ باز هم تک میستیم کی درو var 3 و 4 da var ha tamam o valla da nemiدونه rakam 1 2 5 خلیای سعید درو آخه سعید rakam درو رو کجا بنویسم ها ندروه ما قهرمان یکم 5 گیر سامان سعیدو اکاجونو همه و خوز بس رقمش رو بگیرن شیر پلنگو نگیرن میتون تون رقم 1 2 5 خلیای کتاب باز بس اکای سعید 2 5 کمی رقم 1 رقم 2 اکای سعید رقم 5 پوپای پوپ نمیدرویا رقم 5 میتون در اکای یک کنه زگه اکا سوپون خیلی بودی آی خدا رقم 5 میتون در اکای قهرمان اکای قهرمان باز میکنی با 5 300 برا اکای سعید رقم 2 تبارم بدروری اوخی افش کافه میجوی اوجا گرفتم اکای سامادا قهرمانا قهرمان اکو پول رو میکنیم پول کی آدم پول رو کنه میگه پول رو کنیم او بگی رقم 2 اکا داورا رقم 1 میگیم در رقم 1 کیه محمود اکای محمود مدروری تمام اکای سعید اکای قهرمان 5 اکای سعید رقمی 2 همه اگر رقمی محمود جون نگیره میگیم در اکای مجاهد میتون سعید کاش هازی رقم 1 خلیای اگر رقم اکای محمود نگیره دونیم هزار کتنا نکدی کو هازی اکاجون به همین برای بزارو شیرپان اکتر میکنه اکاجون ما در اکام صفا مو گریزا نسیم شیرپان اکای قهرمان پول شیرپالنگ اومد میری اومد اکای محمود شان ندرو رقم 1 تا بتون هفت گیر هفت خودش دواره شیر پلنگ یک همه گیرم بود یک هفت خودش دواره شیر بچه رقم 1 صاحبش گرفتگی از شیر پلنگ و رقم 1 صاحبش گرفتگی وقت خطا کاریسه رقم 1 ما در صاحبش میتون اکای محمود افریت افریش شیر بچه رقم 7 خودش دواره اکاجون رقم 7 خودش دواره ما نه سه سوی درستی اکای مقصد شما در اکاجونو سه تقسیمش میکنم روی 1800 او شوا بعدی برای سه پاس بشه که نتیجه میتونم تا رقم 7 کلا بره رقم 1 میرم بیا بردگم اکای محمود اپرسن بعد سب تون نمیتونم ایست اینجا میگم رفتیم شما در اکاجونو ایسا اکتو میکنین اکاجونو پول پریوود میکنین میگن که کی پول پریوود کنه اکاجونو پول پریوود کنه میگم اکای ایشون دو رو برده او اوشین شیر پلنگ اکای ماکس دو رو برده 1600 و اکاجون میمونه 1300 شیر پلنگ اکای قهرمان او اکای سعید رقم 2 شد رو برده اکای سعید 900 شیر پلنگ میمونه 600 رو بود 1 2 3 4 5 6 رقم 1 اکای محمود رو برده میمونه 200 رو بولش انا kim میریم کی خطی کی مسئولیت کرده بگین اکاجونو ما برات میچوم شما مسئولیتو کیه
ترینکاتیش قصه رقم 500 تمام شد شا رقم یک میکشم شا نایسا کسی بون акаҷоно ҷои охир гапот мегӯян ҷои реклама кунитона рақам 21 кадом меам дар ҷо ному пони нашад агу канал панал менависад заблокироваш мекунӣ полни рақами 2 рақами 1 21 рақами 2 рақами 2 рақами 3 рақами 3 21 рақами 4 21 рақами 5 21 бача чӣ гап шуд рақами 6 22 рақами 7 боша акаҷони ма 20 ако бубуд рақами рақами 6 акаҷоно задай акара ошава мегем ба 22 бо мая бурга проверка мекунем ки бози 21 20 21 21 21 туғри акара ошава мегем рақами 7 мерем тамом акаи макс ракет акаи тринкатиҷӣ метунам акаи тринкатиҷида се-6 ракета мекунам ина мехем месем аял амад дурумада ракета кадан мегирам хушомаде шерпаланго хушомадем ояка пули акаи макса мепартоем барои ки ака давно гуфта буд шӯрбо шои 6 ки боша ки мегӯяд шӯрбо шава ку мо 6 бинам 6 бинам зинда бошед хушомаде акаи тринкатиҷӣ буда ку тамом 500 акаи сайд менависем 1300 акаи тринкатиҷӣ мерам шерпаланго рақами 6 рақами 7 мерем акаҷоно ки ман гуфтам пуломона парто тичинами дистеми фотон да конфотон акаҷоно мегзарам бе переживат бе ягон чиз яма кака зам дури банд омадесам баротона акаҷоно мерем акаҷоно ҳамин пултона мепартом лаба акаҷон Шерпалан. ҷон ака Алло. 2900 доштум охиён? акаҷон 2900 доштӣ бале акаҷон Ова. Варада худам будам, мо варада надромадам. 2900 истодагия 1800 1800 бошад 500 шау субзгарони 1300 мемонад. Чанд мешавад? 4100 мешавад. акаҷон ҳамин пул таа гӯш ку акаҷон 2900 доштӣ ман 900 дабозид ровардагим фаҳмид акаҷон 2000 мондагӣ буд 2000 аделия. бале ҳар аки 2000 мекунем 1300 рубл 3300 рубл роҳед мекунем мешава акаҷон 3300 роҳӣ мекунӣ 900 нест? 900 дабозид бале акаҷон О 2 карта 36 майо. тамом давай акаҷон акаҷоно бахшиш камтарак фаҳми акаи тринкатиҷӣ моро камтарак ба телефон нағзем дақати мо гавзана шербачако акаи максҷон пули перевоши шерпалан пули перевошуд бахшиш ҳаматон зиёд акаҷоно 1300 ака рафт акаҷон пулид рафт акаи макс хушомади шерпалан қати мо бозӣ кардӣ зинда бошӣ акаи эшн шерпалан 300 рубл мон пулид омад акаи маҳмадҷон оо мешем акаҷон акаи поп набозӣ нест акаи тринка тиҷӣ акаи поп даҳамҷаӣ акаи тринка тиҷӣ рақами 6 метон шавад рақами 6 мемонад шерпаланга 700 рублш ҳозир 2000 пулта ракета мекунам акаи саид рақами дира медора 600 500 ака меташа меша 1100 мемонад 1000 рублш карта медурора тамом 1 2 3 4 5 6 рақами 5 мо 400 рафт омад акаҷоно як минута шерпаланго месем барои чӣ вақт камтар дер шуд пулои акора партофтесам ки бовар кунед ана проблема шуде сайда ба мегӯянд ки пула намепартоед нитогӣ мешавад акаҷонои ман рақами 5 мон
холиай акай поп нестай акай чашмашо наист акай чашмасо акай панҷа даки панҷа очиратбагио нестай акай чашмасо акай суро то гурафтум нестай номро чашмасо акай суро исматов акай панҷа мегирӣ акаҷоне панҷа бутун бозия сар бутимӣ онашора акай исматов конечно акай маҳмудҷон пафтоз мондаги шепаҷон короче акаи 3300 акаҷон ракета кардам кубин гузашти шерпаланг охи акаи соҳробҷон инҷа ҷои рекламаи ягон кунитона шерпаланго ман натонистестам хонда рақами панҷа бачаҳо ки мегирад якум бутун шо акаи эшин акаи ягон хостам метавонед панҷа бутун тон акаи чашмасол шерпаланг охи ягон чи дигар зуда бенисинда ман акаҷоно ман нафаҳмам акаҷоно ман тайёрам рақами панҷи ман холиай меравем рақами панҷа ки мегирад шерпаланго якум кадоме менависам метавонед акаҷонои ман рақами панҷ шерпаланго не наомад рафт акабин акаи тиринкатиҷи пул тарои кардагим ака тамом давай каш мегӯям не чекша ватсапда партов шуд акаҷон мо замия чекша ман кубиём пайда куҷо чекиш ина акаи маҳмудҷон акаи ҳамун меқати мебури акаҷон ман роид кардам шерпаланг 3300 рубл мо чекша ин ака чекша ман чӣ скрин кунам ой бей синимат экранаш мекунам ака занг назануд ака чек шуда ватсапу дурӯй мекунам ака чек шуда ватсапу драфт акаҷоно панҷа кита гирифт охи ҳич када акаи тиринкатиҷи 600 додагим ша 700 мондагиай ки мерам ин ма акаи акаи маҳмудҷон шерпаланг хато шуда гати ис ракеташ кабрадна бачаҳои хиям мебуданд гӯсти ман акаи маҳмуда занг бизанам билат бала ман чоя видео бизанам акаи маҳмуд акаҷон да картаи ту пул рафтага ҳамин хаста акаҷон алло да картаи пул рафтага акаҷон акаҷон вай хато шуда абран ракеташ кишебачесам по-братски ҳамин товуқ акаҷон чихи акаҷон
اوخی اکا برای رقم 6 زده بود شیربچه ها. اکای محمود جون شیربچه ها اول بیا میخی اکا جون هم تک بسین شیربچه ها میخی بیا که محمود ولی چند سمال است دیگه اکتون نرده همینجا که با تاریخ با کسی خیلی 3600 بکا نه من پیش همین بوزی اکا اولی بیا اکا جون اولی هم تا اکا جونو چند بازی کفا بود که اکای محمد جون یا بازی پیش همین کفا بود اکا اولی بیا اکا کما بینیم بیا همینجا خطا شده اکا جون خودت خطا کسی که نه من فهم روزم بود اکا جون بی شیر پارم او چای فیلم بلا دیگه دادم چی اولی نه من بدونم اکا خیلی پیش نویسه بدیو نه من بدونم اکا محمد جون اکا محمد جون پریمیر چند بازی پروست بعدی وای وارا برم کسی گام وارا زده که معمول ایش اکتوبر میگم نه وای نه یعنی بعد جمع گذاشتگی تو پروست چند بازی گذاشته بوشا دو بازی گذاشت بی مرقمی 700 یان کا این حوز اینی بوزی نموزی های خوبه شدگه اکا جونو
بلا پیک یا اکای وزی دگه اکا جون اکای رقم 6 4 5 کن پیش بود ول بسیم کار قوز پیش تو اکای سعید اکای ماما جون اما میدونی خود بوزنگاری سوزی نمیاد که خوسته جمع اگر خود کار کن دیگه پیش میشه ولی باید خیلی کنید تعلیم کارش میکنه اکای محمود که جون کسی بکنیم tamam tamam اکای محمود جون بوده اکای محمود من بوزی رو بیمار بچه های هم تگ اکا جونو بخشیش زیاد یا برزه دای این بوزی چارگونه باشه tamam tamam انا جوزي برای 300 تا اکاز بسکه برای 300 1800 زدگه значит اکای تاجیکی نه حال یام تاکا انا میجا حالی اکا جونی ما یام تاشه پلان نه بازی حضوری که من محکمش کردم این زده بودای حالی بیسته انا میجا ما خطا کرگیم از ما میگم شا تو بولی اکا جونی بیسته Allah şovre ki tarifi. Akademi yam billah. O zaman ya ta akademi bakşiş. Ne Mehmet raketa da peş çağ peş nevisa ki raketa kenda vasite ya. Agar ne olacak akıl mal bu şansımız gamunda gel bak fikra ka. Ne ce 500 bozuk kadesta. 500 bozuk kadesta ka. 500 bozuk ka ya var 300 دیگه در اومده که 200 مو بود رقم تا در اومد اوش دیگه اوزی
значит ман 3000 та як тараф дамонду ҳамин хелка гуфтанӣ. ма доз дахил чанд сум такадам акаҷон 3300? бале. значит 3600 дада бошем. ин миҷа билан ман наёфтестам набуромадестадам онаш. Не ман акаҷон хитам медонам шея бача. Симсе даки чугуй мама пуя онлайн. Не звук мурдага кафин. О! Прасоям? Раз 33 да ягон дунес охрака. Не 33 да дед маста о. Так, тамом ака. Короче, акаҷон. Ма бозии 500 та дуро варда будум. 3600 ма дата 3300 ро кам мехаса ака. Правильно акаҷони ма. Ана акаҷони ма ки боши шерпаланг. ма дата 3300 ро кардам, ва дата 3600 ро кам хебуд акаҷон. Правильно акаҷон 3300 ро кардам. ма дата анҷа хато кардаги 300 ро зиёд ро кардам акаҷон. фаҳмид ака? Бугу барои чӣ акаҷон? ма бояд 600 та да бозӣ дуроварагӣ фаҳмиди акаҷон. ма бояд 3000 ро мекардам, дигар карта баъди ӯ задагӣ неста да бара. Ҳамин хелас акаҷон? бале, да прасои чӣ ака? Да прасои задагӣ неста дига ака. бале акаҷон, ан ҳамин хибара ҳамин ход рафтага фаҳмиди акаҷон? Ту значит медони чӣ шудагим акаҷон? оо шудагим акаҷони ма. оо шудагим. ҳозир ман ҷа акаи дигам маслиҳат кунем. Тамом акаҷон. оо шудагим. давай. оо шудагим карта ҳуй мекунем. давай. Комрон. Чӣ мегӯяй акаи Саид? акаи Саидҷон ӯз бе. акаи Саид хеле доз ядм бе. на бурдурмон. тамом акаса хуш омад акаҷоно. Короче, акаи Саидҷон 1000 булдори акаи ки буд номиш? Тринкатиҷа ака. хеле да пул таракат акунун. ан анҷо хато шудагам. چون بیا بگذار. بالله همین اکای من. به من مکتب
Akademia tak bahşiş bozuldu mırdı. Yani akademia. Kaçı bırak. Çitu buraya kadar bir adam. خب معرفه جون نیستن o Akademia همون نیستن. Tamam görmez. Yavaş. Ocak جون رو هم تک بسین. تمام akay trikatici. Boz taponi. Çtarisi. نه. من باید. Короче ما زمین حرکت همین دو بوک شوند با مسئله شما که حرکت trikatici دا. رفتیم. Короче. رقم کم میدیم بودم. رقم بیشتر شده و رقم بخوایم بکشیم شد. رفتیم اکادیونو. همین آدمایی که نو گرفته بودن. 11 7 رقم 1 رقم 1 10 رقم 2 20 رقم 3 22 رقم 4 11 رقم 5 رقم 5 باشه 10 رقم 6 میشه شیرپلنگو 10 اکادیونو بول رقم 3 اکا با 22 زده اکا اوشا میگه خیلی رقم 4 میشه پنگا کسا خوشان است ده پاس تمام اکا پاس بوشی پاس میکنیم اولا اکادیونو میستیم ایسار همین بوزه ایسار سرش میتونه اکادیونو همین بوزه ایسار سرش میتونه سعید اکت اکن تمام اکای سعید هزار تا رکت هم میکنیم بنویس شیرپلنگ بنویس اکای سعید بنویس باز اکادیونو میخویم میستیم در همین بوزه ما کنیم اکای هزار تا رکت کدام اکادیون میکنیم تویش اکایو هم نوتاک اکا بلالالا اینجا خطو کدیم فکرم انیق روید کدام اکای سعید انا اکای ترینکاتیجی شیربچه خیلی دست ما داری؟ ده 2600 ایجای سیونی اکای ترینکاتیجی بنویس در واتساپ الو او اوه
Tamam az bepar naka. اولی بیا کجون 2600 دوش شیر بچه ها میخواه بود بله 3300 دوش شیر پرنگ زدی کنتا 600 ختمه شد شیر پرنگ میشه 3900 همین خواستای 3000 تو 100,000 روبل تا داکای ترینکت داکای سهراب دو داکا آخه گوش کن و تو همین خیسو که سنگی 3100 دوش همین خیلی بود بله کار 3300 پلوسی 4600 tamam gelmesi kadar. توی کاردوش مهمترین کاتیجی بلاد باید خطوگی نمی زنگ بزن اکاجونو که تونگر همین بیسو دا واتساپ زنگ نزنی اکو اوخی اکاجونو همین واتساپ جوی زنگ زنی کامنتر یاده بنویسن اکو جواب تون بتون اوخی بیا اثر جواباجو تون اکاجونو بوزی اثر میکنید کسی و چای خیلی اوخی یارو کاردوشون زنگ رفتیم کاروچی اکو میریم جوشیدن خواه میریم اکای ایشون دو چورا بتون تا اکای ایشون رقم دو چورا شده بچه میتون تا تمام اکای ایشون دو اکای ترینکاتیجی او به ما رقمو تا بینیم که فراموش اکای ترینکاتیجی شاشی سه شده بچه میتون تا میمونا 400 روبل اکای سعید عبوزی برو مدای اکای محمود جون اکای محمود رقمی یک هفت همه تمور رکت همه که اکا جون تموم انا اکا خولیم رقمی رقمی دو رقمی بگیر اکا جون رقمی دو رقمی دو اگه تنو بسته که بلاد سر وعلو شد رقمی 5 کی بود رقمی 5 6 3 اکا جون رقمی 5 مخولی اکی میگه رقمی 50 هیچ کدوم اونچه نسر بیا بگیریم بوزده بدونیم رقم 5 میروی رقم 13 رقم 4 رقم 5 اکی میگه اکا جونو رقم 5 اکی میگیره ایشه چوسی اوکی اکی محمود جون شیرپرنگ اکی تک اکا جون اکی محمود رقم 7 شیرپرنگ اکی تمیکن اکا جون لبک عزیز لبا
مالو زنجر خطوگیش دیگه کمی او دایا کسی از اولش نه افیر خفو کدام دارم اما وقتی خدمت گاز نگو افیر فنا ببینه اگر مش ما خدمت گاز نگو خطیش میگه کارو چما دو برزدگی ما داویا ورسه سه از اون پره راکت کدام فهمیدی که سه از اون راکت کدام ولی ما باید اکای ترین کاتیجی راکت میکردم او دما راکت کدام و اکا میگه که ما زدگی فهمیدی میگه ما دو برزدگی نه که وقتی ما برسه از اون راکت کدام میگه ما دو برزدگی ما افیر دان دا کرا نه فهمیدی که راتش رو پیش داده بود فهمیدی که ما راکتش کردم Ayşe میگه کی بو ما زده بودن میگه ما دو تا مقصد ولی 600 بلا دووندم فهمیدی که دا هر دوش میگه ما زده بودم انا مرد دم کنم tak جون شمو مال اکاجونو رقم 5 مخوره رقم 5 را کی میگیره کو اکو رقم 5 شیر بچه‌ها رقم 5 مخولیای سورو بشو دو هستای محمد سفرو بگیش 5 رقم محمد رقم محمد جون راکت خیمون اوش دگه مکاجون ما هم افرا بر اساس پول تماشا میکنیم مکاجون پیامی ساعت بریم مشکل مکاجون ما یا افرا پول میشین تماشا میکنیم مکاجون با ما کتاب زدم میذارم راکت که بزرگ گرفتم میگه مکاجون میگیش گیر مکاجون راکت میکنه شب پناهگاه ما ببینیم کی راکت نکرد انا که اوخیون بلا اکای محمود جون شای پناه 600 روی کد اکای ما میمونه 300 روبلش اکای تمام اکای سوریش چه اکاجون ماکس به کیلو هم مجازی شد شرپلان شما اکای اشون دامجه شرپلان دو چهار گیر اکاجون تمام علیک سلام اکای محجون چیکار اکاجون سوزی خوبی براتون فرقا اکای ماکس اکای اشون دامجه اکاجون کلا جواب شرپلان شو دست میخونه زیری اکای اشون شرپلان دامجه اکاجون میره بزرگ دوام کنم برسیم جا رقم شد حالش کردم حالش کردم میره دوام بریم اکای اشم دارم جای شرپلان اکای اشم اکای محشون ها زیادم تا شرپلان بیست اکاجون اکای محشون زیادم تا گمیستیم اما اکای اشم چخیلی جواب نداده است اکای اشم اکای محمد اکاجونو شرپلانگو شروع نار اکاجونو بخدا که سرم گنده دورک شده سای اکاجونو ما گنده سرم دورک شده سای او اکاجون راکت نمیکنی او اوش دگیم اکای اشم جون اکای مجون گریفتگی تا راکت که گفتم کو مسئله کنه که گفتم او اوش دگی گفتم نه پاتو رفتم رقمی
سه زده بود سه اخیر نیست اکای ترینکاتیجی ها آن اکای اش ترینکاتیجی شش سه اخیر تر اکو هم بازی بیا که سرش کنیم چی میشه اکای محمود جان با ما خودم تو را زنگ میزنم اکای محمد آخه هو اکجون چی هو اکجون اکای مو چو در اکاونت اکا چی هو این اینجا بلا ما زیوتی در ادامه بکنیم کیه چون ایران این اینجا در وقت خوی چی گفته گه گاوی سکه محمود گاوی جو خطی خیلی خطا کردیم خطی و خطی ترینکاتیجی ما خیلی بخیر با من بچه اکجونو 5 minut پیریف میکنیم اکجون ما بخیزم پیشینه بخون ایخ تنه بخون اکو چی گفت اکجونو 5 minut پیریف اکای سهراب رقم 2 هست اکای ایشین شیپاچه توما میام راکت اکو اکای ایش و چو زبلا کلوات کردین اکای عزیز چو ایش و زبلا کلوات کردی یه بچه ها اولیان تاک بستین اکجونو 5 minut پیریف اکجونو بعد 5 پس شما دروم بای بکنیم من گفتم ما بخونم اکجونو همین خیلی کارتون مثلا و کارتون تقسیم میکنیم شیرپنگو اکای محمد جون اکای ترینکاتیجی اکای اشین جون 5 minut پس مدروم افرا 5 minut پس مدروم افرا سربت اکجون التیمو شش دا خوب اکجونو ما
Салом алейкум акаҷоно. Салом алейкум шерпаланго. Сайтон хуш омадед ҳама каса. Акай Маҳмудҷон, дар инҷа шерпаланг. Акай Маҳмудҷон. Акай Тиринкатиҷи, акай Ешум. Ҷошид май, дига ҷон 28 30. Акай то ҳар нага фамилия аст намезанӣ. Салом алейкум. Дар инҷа кия кумбинес акаҷоно? Не ози. Акаҷоно. Акаҷонои ма медурем шерпаланго. Ана Сороб шо. Акай Соробҷон ҳоз ям так ака соҳиб ду соҳиб дорад. Кам соҳибиш надорам додагим шода пул кага. Вахтда акай Бахтиёр дурӯғ нагӯ чизе нагӯ бугӯ. Ма бозии тира медонам чӣ қадар бозӣ мекунад ака. 24 баъд Акшинҷон бахшиш тира кадами чӣ қадар ки перепутар када сабшон та ударай так акаҷон. Мақсана вақт миҷем шедан. Гап нест. Акаҷон номер ҳоз ҷои холиш ҳам метутон ҳамез вақт ҳам тарак да исофтоб хато караги муфтен ки масада. Ахир ҷайзалатҳои тарак қарздор мешавӣ. Акаҷоно мерем. Акай Эшу 4600 рӯи касои шерпаланг мемона. Акай Тиринкатиҷи шерпаланг ҳаминҷаи? Тиринкатиҷи ҳаминҷаи? Ман сиёси неси. Акай Маҳмудҷон. Ака ҳамҷаи рақам 17. Хоб немешеда. Мақсана вақт миҷем шеда. Хоб кунем. Не акаҷон хоб накунем. Ҳоз хоб накунем рақамтон метавон. Шерпаланго хоб намекунем. Чӯ хоб мекунем? Ҳози рақамтон метавон шерпаланг. Рақами 5 акам ҳоз ям так шерпаланго удама ҷобаҷо мекунем. Акай Маҳмудҷон. Акай Маҳмуд ҳаминҷаи шерпаланг. Акай Маҳмудҷон ҳаминҷаи шербача. Акай Эшин шерпаланг ҳаминҷаи? Ҳаминҷа дай. Акай Маҳмуд ҳаминҷа дай акай Маҳмуд. тақсим мекунем акаҷоно. удоф рақами 3 дада рақами 4 мерем. тамом акай Эшинҷон ҳаминҷа дар бо шумо тақсимш меода рақамаметон 3 дадаги бидаиди мастай. Берем рақами 4 ҳама касада шерпаланго зиндаву саломат бошед. бозида давом метем. бозида бе пауза ҳама садай. ро афтода намешавем. бози ҳамя. Акай Эшинҷон 400. Акай Эшинҷони ма рақам садқа 1000 ҳамаки қатъимони ҳамавақт маглубои камбудиёмон. Акай Маҳмуд ҳаминҷаи шерпаланг. Маҳмуд ака. ай. Акай Маҳмудҷон. Ман акай. Акай Маҳмудҷон хумо қатид гап задем гуфтем ош дагин доред ҳаст акаҷон. Ракета караги ты 600 рақами ана 175 мегир акаҷон. ё 17 холия шербача 17 холия бутам та. 17 холия метавонад ака медонад 4 боло шербача. Акаҷони ма. ана аки мера ҷо ҳаст. оз ям та акай Макс. Акай Макс рақами Акай Макс рақами 5 холия мегир акаҷоно очира да менависим тон. бозида гирунбин мекунем медавонем акаҷоно намеисем ки рӯз кам талак вазъиятҳо вазбинад. Акай Макс ҳаминҷаи шерпаланг. якам бигир. як ҳафта бигир. ҳозир бара нашуда. чандия? Сади баъзи бози прасой ҳозир рафтест акаҷон. Акай Макс рақами 5 метум та. Акай Максҷон. рақами 5 метум та. акаҳо дар очират менависем акай Файзалӣ. дар очират акаҷон. бигир. гирифтум. Акай Максҷон. ракетаки она шояд 500 600 рубля бозида будавонем дига. ҳама каса хуш омадед. ҳама каса бо хуш омадед. ҳама каса хуш омадед акаҷонои ма. ҳама каса хуш омадед дар акон садқа нури дидотон тоҷи сарум. ждат мекунам акай Максим пулш ракета мекунам бозида медорем давом метем. бигир. Акай Максҷон ракета мекунем шерпаланг.
خوش آمده اکاجانوی ما خوش آمدین رحمت خطی مونین بله بوی کامبیوم رحمت خطی مونین خوش آمده اکاجانو مایقا سیلکا پاسلیزر کنم یعنی تا اکاجانو میشه نه برماده بودم بازیمون روز مرد نه برماده بودم رحیموف نارد بینم اکای رحیموف جون نارد بینم زنده باشه اکاجان ایروز کپاون سوخ شف دارکم اونو چون میزنم شف دارکونک اون چون میزنه ای بلا ایت کودم اکای رو سوخت ایروز بزر سوختیم رفتیم اکای مخجون شیرپلنگ پرد اومده اکاجون اکای مخجون 400 اومده اکاجون میمونه 300 روبل اکاجون ما بازی هم میره خفنه رقم 4 روش میکنیم رقم 4 شیرپلنگو همه کسا شما اکای رنجا ولی شما دی رقم 4 21 رقم 5 رقم 5 باشه 11 10 یا اکا کدوم دا گلاسوی رو کده اکا رقم 6 رقم 6 باشه 12 شما در کدوم رقم 7 باشه شیرپلنگو 11 انا رقم 1 رقم 1 اکاجون ما 11 رقم 2 شیرپلنگو 20 رقم 3 شیرپلنگو ما که باشه اکاجون ما 11 اکاجونو بردی رقمی نو معلوم سوکتو میکنیم اکا 11 همه بروریم 20 11 همه بروریم 20 10 12 11 اکاجونو بازیمون وارش دای وارجون شده بازیمون اکاجونو بازیمون ایستیم 20 هوپا هفتم 20 هوپا میستیم ای همه بروریم اکاجونو وارا 4 زده 21 اکاجونو اوش رقم 4 زد درش میرین شیرپلنگو بخدا کم ترک ایروز نسترینو رقم 5 میرین و اخیر پیش همین نموز خونی اکای رحیم جون سال 5 بایرام شد باور نکنی 1,003,000 دیوسی روی کنگین نمیده بود اکیر از سگیج همون روز ایفیر تماشو کنم اکای سال میرین رقم 4 زد اوش بگم اکای رقم 4 کرد رقم 4 ایشنجو اکاجون خوش آمده گاب نیست اکای محمد جان پافتار شیرپلنگ گاب نیست خوش آمده در اکاون سرکت نوری دیده توی سر شرسان نمی خطمون هستی یک شویم اکاجونو میریم کاراش اکاجون رقم 14 رقم 5 همه کسا خوش آمده اکاجونوی ما بوزی را من نمیکنیم همه کسا خوش آمده زنده و سلامت باشیم خوش آمده میریم اکای ایشنجو رقم 4 زده شیرپلنجو میمونه اکاجون 400 داشت میمونه 800 رو در رقم دوری اکای ترینکتیجی میمونه شیرپلنگ همینجا هست نیست نمیدونم 200 روبل میمونه اکای محمود یک هفت دقیقه شیرپلنگ میمونه 200 روبل اکاجونی ما اکای مکس میمونه اکاجونی ما 200 روبل شیرپلنگ بکشیم رقم 5 همه کسا خوش اومدین اکای علی جون دا اوچسگی تا شیرپلنجاش داد میکنیم میدروی اکای علی جون رقم 5 در رقم 5 20 رقم 6 باشه اکاجونو 20 رقم 7 11 رقم 1 12 شیرپلنگو رقم 2 باشه اکاجونی ما 11 رقم 3 باشه شیرپلنگو رقم 3 باشه 21 رقم 4 باشه اکاجونی ما رقم 4 باشه 11 اکاجونو بوری رقمی دیگه اکا با 20 زده با من بولگا بینو که بخدو 11 توغری اکاجون رقم 3 میریم اکا اوش هم بگیم زنده اوش اکاجون رقم 3 کیه رقم 3 اکای ترینکتیجی همینجایی ترینکتیجی همینجا هستی 14 14
مشروع اول اکای محمود جان شیرپلنگ 600 اومد اکا ما تقسیمش میکنیم اکا جان پول دو اومد اکا صفقه رقم شما هم اکا صفقه شما شما شیرپلنگ شما بودن واپسی من هم نکردم میزنیم میان امو میریم که اکا جان بوار کن دیگه اسم واپسی نمیریم میریم اکای ایشون شیرپلنگ رقمی 2 چهار میلیون 600 روبل شیرپلنگ اکای ترینکاتیجی 3 زد اکا جان میمونه 800 روبل اکای محمود یک هاف 600 روبل که اکا جان میمونه 600 روبل شیرپلنگ اکای مکس میمونه 100 روبل اکا جان ما میرویم رقم 4 میکشیم شما حساب 600 رقم 4 21 رقم 5 رقم 5 میشه 20 رقم 6 رقم 6 میشه 10 رقم هاف لا اکا جان گفتم تا اکا جان اومده هوا هزار اکا جان رقم 1 7 رقم بازی خود اکا جان 600 روبل اکا جان 600 نمی روی کرده اکا جان آخه اکا جان 200 تا دوزه روی دادم که بوز کشیه سم کارتا نه نفهمید اکا جان یا اون اکا افید بافیم کفای چی ما 400 باش 200 موندگی بود فهمید اکا جان 600 پارتوفتی در رقم تا درو 800 میشه کو در رقم تا مینوس کنم شما اکا جان کارتا شده استم 600 هاز دور اگر کارت ها نزن اکا جان بو 400 200 مینوس کردم میگم اکا جان ما اگر یگام 1000 روبل اکن 1000 نه پارت اکا جان برای که پول تموم شوا تمام گم تمام گابر اکا جان давай короче ака ҷонои ма суҳроб эш акаи суҳробҷон очият ама нестад акаҷон акаи суҳроб эширда очияти рақами 7 21 рақами 1 22 рақами 2 10 рақами 3 боша шерпаланго 30 акара ошама мегам бо рақами 4 мерем хушомад акаҷоно хушомади шерпаланго акаи суҳробҷон шерпаланг меистем акаҷоно бозӣ мекунем шерпаланго очиратмон ибокяй алло тиҷон бо даҷо аудиовизу безанг занум ҳама каса хушомади акаҷонои ма ҳама каса хушомади шерпаланго раҳмат ки дар каналамо тақсимш мекунем акаҷоно раҳмат ки дар каналамо бозӣ мекунем рақами 3 рақами 4 мерем хушомаде акаҷонои ма хушомаде шерпаланго хушомаде мерем акаҷонои ма акаҷонои сокутотон мекунем акаи шерпаланг 400 мемона акаи тринкатиҷӣ мемона акаҷони ма 1200 акаи маҳмуд 400 шерпаланг мемона акаи макс мемона акаи макс забозӣ буду рӯи бор акаи талбикунона надора акаҷон акаи максҷон куа ҷавоб те рақами 4 акаҷоно дар пеши ки рақами 4 20 рақами 5 боша акаҷоно
بس رقم 4 21 رقم 5 10 رقم 6 22 رقم 7 20 رقم 1 12 رقم 2 شیرپلنگو اوهو 31 رقم 4 باشه اکاجانوی ما 10 اکاجانو بول رقمی دیگه اکا با سیراک داده او شامگی رقمی 3 میرویم شیرپلنگو خوش آمده اکاجانوی ما همه کسا خوش آمده اکاجانو همه کسا خوش آمده همه کسا بولگه میگم با خوش آمده شیرپلنگو همه کسا خوش آمده این خوش آمده اکاجانو با کندالی مو زنده باشه که حتی مو هست اکاجانو میریم خوش آمده اکاجانو میگم که کی پریود کاری سر پول شیرپلنگو میگم که کی پول پریود کاری سر اکاجانو رقم 2 رقم 3 میریم بریم رقم 2 اکا اشینجا میمونه شیرپلنگ خطا 400 داشت اکاجان میمونه با 800 روبل دیگر شیرپلنگ اومد دو اکا مخجان اومد 63 رقم بود اکا ترینکاتجی میمونه 1000 اکا محمود شیرپلنگ میمونه 200 اکا مکس میمونه 200 شیرپلنگ خوش آمده اکاجانو همه کسا خوش آمده میشی رقم 3 اکایی که نمیدونم 11 رقم 4 11 رقم 5 ای بچو 10 رقم 6 باشه اکاجانو 10 11 بخشش 11 رقم 7 باشه اکاجانو ما رقم 7 باشه اکاجانو 12 الو لواکا شگرکا کی اکاجان اکاجان 2 روز کارتا خورش هم میتون تا اکاجان جو هستا اکا فازه جان خورش هم میتون تا شیرپلنگ تمام короче акаҷоно илтимос заем ватсана насе шерипаланго дами я бинесе мехонам тунух акаҷоно рақами 1 10 рақами 2 боша шерипаланго рақами 2 боша 20 акаҷоно бурди рақами номаълум ҳози сокто шуда накора бахад шари маълум занг задан короче ака 20 када яка 11 яка 11 када яка дигари боша 11 када яка боша короче 10 када яка боша هیچ نکرده 11 کده اکا باشه 11 کده اکا باشه اکا جانو بول رقم دیگه اکا با شات 20 زده بومه بولگه بینم 11 10 11 اکا او شما رقم بوست میرم اکا با 20 زده با شات 20 زده خوش آمده اکایی که پول رو نیم بگن که پول رو کسی شیرپلنگو اکاجانو میکنیم ویدیو اکاجانو ویدیو پادلیسا میکنیم سیرکا توی پادلیسا میکنیم که بدونم بازی را گارو کنیم شما اکاجانو شما سرا کی پاس کرد سرا هازی هیچ کپیس پاس نکرد چی خولی هست اکا رحیم جون هازی خولی نه شیرپلنگ رقم 3 میروی
سوختم میکنم اکاجونو اکا اشین اکاجون میمونه 1200 روبل شیر بچه همینجا هست او صبرور ترینکاتیجی میمونه تا 800 بود اکا محمود اکاجون او میشه اکا محمود جو اکا تک شیر بلنگ همینجا باشی اکا ماکس میمونه 100 روبل شیر بچه همینجا ما در کدوم با پول رو که اکاجونو 600 میدونم او اکا ترینکاجون 600 اکا شیر بلنگ همینجا تو شما در اکاجونو رقم 3 هم بکشوی رقم 3 شما رقم 3 باشه 11 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 باشه شیر پلنگو 21 رقم 6 رقم 6 اکاجونو 21 رقم 7 رقم 7 اکاجونو 21 رقم 1 رقم 1 باشه اکاجونو ما 20 رقم 2 باشه اکاجونو ما رقم 2 باشه 20 اکاجونو بول رقم 1 کاس 6 вара 21 адай 5 21 бача 7 21 адай ако вара дурҳо 20 ай бозӣ мебурорем я бозӣ мебурорем ишай бозӣ ишай бозӣ акаҷонои ма вара дурҳо шашсема акаои вара дурҳо паланго вара медуроем акай маҳмуд ҳаминҷа даи акай маҳмуд шерпаланг дар ҳаминҷа ҳасти акай маҳмуд се вара акай яй се вара дуро вардай вара шидай рақами 5 6 7 ай рақами 5 шидай рақами 6 мерем макс 4 вара акай макс рақами 4 та вара будорум хали ким нафаҳмидам акаҷон менависем вара дуроҳо акай маҳмуд акай ҳама каса акаҷоно менависем шерпаланго менависем акаҷон як бор будро эфир акаҷон вараш агар 200 рубли медуре шерпаланг акаҷон пул ош агар бор будро шерпаланг акаҷоно як акай макс як бор ҷавоноди шерпаланг кадом рақама медурори акай макс ҷон 2 4 вара 2 4 вара соҳиб дорад 2 4 акай эши вара мега акай эшив акай эшив 2 4 шерпаланг афтай ҳамин як рақам як мухолиай ҳозир акай ҷавоб шабута медурори натар мекашем шаб мерем акаҷоно зиндаву саломат бошем чор охир акаҷон соҳиб дорад медонум панҷ дорадар акай мақҷон чор соҳиб дорад чор соҳиб дорад чор гирифт акаҷони мақҷони ма дар рақам сатҳа вақт акаҷон чор гирифт соҳиб буш дар рақам сатҳа чалишмо хушомадед акаҷоно хушомадед шерпаланго зинда бошед ки канали мо худӣ бозӣ мекунед азо раҳмати калон ко акай брайн акай акиҷо бошад корда бошад акиҷо бошад бозингаромон аякан ҳамашон бозӣ кардитан азо раҳмат варадуро меравем рақами якам мепартем акаҷоно рақами 6 мерем вигриш акаҷоно 1000 рубл вараш ай туғри 1 2 3 бале хали бо букашим давом бутам ҳисоб мекунем акаҷоно ҳисоб мекунем карочи 5 6 7 тринкатиҷи акай тринкатиҷи сесе дурорадай меравем акай эшифҷон мемона шерпаланг 800 рубл не 800 рубл 1200 дошта акаҷони ма акай тринкатиҷи рақами сета дуровард мемона 600 рубл шербача акай тамом 1 2 3 бигш 1000 рубл каси зад оши шава рафтем акаҷоно рафтем рақами 6 рақами 6 30 рақами 7 20 рақами 2
رقم 2 21. رقم 3 رقم 3 باشه 20. رقم 4 رقم 4 باشه 11. رقم 5 باشه که جانو ما رقم 5 باشه که جانو 20. رقم بود رقم 6 اکل اوشا میگن شیرپالاگو او زنده باشه میگه میرم رقم هم اکل اوشا باسی زده شیرپالاگ اوشو چوا این دو سه رقم درجه بودی نه توز بوده شش پیکی شش درجه بوده هم کسا خوش اومد که جانو ما هم کسا خوش اومد شیرپالاگو زنده باشه که در کانال ما میگه میریم در شکل مخجون اکای مخجون زنده باشه پایان با خود بهتری میتونید خوش اومد که جون هم کسا خوش اومد هم کسا خوش اومد ما کسا خوش اومدیم این بجای بگه در فیلم و خوش اکا که جوش ها شدن تماشا کردین که آواز نبود شیرپالنگو خوش اومدیم اکای سهراب جان اومد ترا داوچه نزدیک نک آخر اکا جان اوچه حرکت رفتیم نیستن نک شیرپالنگ تمام 6 3 پافتور نک اکا جان ما خالص هم مثل اکای سهراب جان تقسیمش میکنیم لابا کجانی ما تقسیمش میکنیم هیچ برای 200 روبل بیا رقم تا گفتم درو ممکنه بده کجا خراب اوش دیگه رقم کجا رقم تو درو وارد میگیرم نه او خا کجا تمام شد با کجا تمام رقم قبل میره با کجا نو تقسیمش کردم رقم 6 رقم 7 میره خوش آمده شیرپالنگو خوش آمده با کانالی عزیزترین کاتیجی هزار رحمت که کجا شما خاتمو هستین زنده باشه کجا زنده باشه ایسوکیتو اکای اشین رقم 6 کی بود ترین کاتیجی داشته رقمی اکای اشین میمونه 400 روبل 600 روبل شیرپالنگ اکای ترین کاتیجی 600 روبل شیرپالنگ میمونه 1400 روبل اکای محمود اوز اکجور اکتا میکنه اکای ماکس میمونه او من در چکار کنم دیدین که اکجون اکای مخجون رکت کنم او پلد او شگه ای دفعه زنه او میشه بازی میکنی دانش رکت که بازی کدام میگه شیرپالنگ اکای سهراب جان اوز میستیم اکای سهراب جان اوز یاد همک دارم جمع میستیم کوچیکا میشه اکای محمود اجدار میکنه شیرپو اکای محمود اجدار میکنه اکای محمود پول 600 روبل شیرپالنگ اومده میمونه 400 روبلش رقم یک هفت اکای محمود رقم 7 میکشویم رقم 7 10 رقم 1 10 رقم 2 رقم 2 20 قبل از اکای ماکس رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 مشارکت جنو 22 اکجانو بازیمون با وارشته رقمی 4 قطع رقم 6 ورکده اکوی وردارو مرحمه اکوی وردارو مرحمه رقم 4 رقم 5 میریم اکوی وردارو 5 ورده تمام آخه اکجان 5 تمام شیرپالنگ گپ یا تمام اکجانو گپ تمام میرم اکجانو ورکده شیرپالنگو ورکده رقمی 4 رقمی 6 5 اکای ماکس درو وارده رقم صدقه اکای ماکس ستادی برای ورکه 5 دوغلا تجکی اکای ترینکه تجکی درو وارده رقمی 3 شا هم هردش اکای محمود میگه نرد بینیم هرش اکای محمود جا رکت هم میکنه 400 روبل مونده گر اکای محمود نرد بینیم اکای محمود شیرپالنگ یک 7 درو واردم رقم ایشو میگه که رقم دوم میگه ما درم ده هیچ کنم میتونم ایشون قبل از اکای ایشون جون اکای ایش رقم 2
خیلی میرم کجا همون دوباره راکت هم میکنیم. خودمون یکی پول نداره راکت هم میکنیم. اخی مخشون راکت هم میکنیم. سه رو شیر بالا. شما در کجا کی راکت میکنیم؟ تمام. میریم. رقمی 5 میکشیم. زنده باشه کجا زنده باشه. بگن کی پول روی کار. میگن کی پول روی کار است. کجا یا سخن گپ کین نیست. بگن تو گپ تمام. برای چی کجا میگن گپ تمام. راکت میکنم تمام گپ تمام. کجا میگن گپ تمام. میره. Akadyono me neyse ki pudroykan akadyono ma. Akadyono ma me neyse ki pudroykan ista şerpalango. Sesadi bilgi sözü 1800 ruble. Kas vezana oş şava şerpalango. Ayşiri modalış. Rakam çok kadar rakam 5 verin. Rafting. جودو خانجو خلاص اکاجونی جوخوها جوخا سلام علیکم اکاجون شما در اکاجون ما جوی خوری نیست اکاجون این اوز اوچرا دمین است اکاجون باشی میتون اکاجون جوخا برات جوخا زنده باشی جوخا جون شما شیر پلان بیسا اکتوبر کلیپ اکای ماکس اکای شیر پلان اکای Akay Mahmudjon 600 şerpalang omadak. O şine şerpalang. Ami xelay. Ne akadyon baxşiş. Baxşiş. Короче 600 o میگم تویست. 400 şerpalang میمونه Akay Mahmudjon 400 میمونه şerpalang. Akay Max رفت. چند سوره کرد Akay Max جون؟ Akay Max John Produce nemada خبیاکو Akay Trinkatici şerpalang rakam ise şadro vardan memuna Akay Mura ama Trinkatici Akay Mura pulش memuna 1400 1100 همین Akay اجداد میکنیم تمام Akay'ın şerpalang 500 memuna kajom varası sediyayı 400 بله محمد جان 400 شرپران 400 دوری اکای ماکس جان چخیر کی خودت نیامده است که ما بولگه میبینیمش نیامده برای زنجانی میرم اکاجونوی ما شرپلانگو در اکام صدقه اکای ماکس جان پول نیامده شرپلان Akay Max John şerpalang شما در کجونم Akay Max اجداد کنید بگیش 1800 Akay Max اومدک پول دومدک کجون اوشنی شرپلانگ Akay eşinci 500 modak var önce var ya 200 minus kadın rakam 5 20 rakam 6 şerpalang rakam 6 20 rakam 7 rakam 7 boşa kajonu 12 Akay Mahmud bigi aha rakam 1 گیریتا رقم 1 باشه کجا ما 20 رقم 2 شرپلانگ رقم 2 باشه 21 رقم 3 باشه کجا ما رقم 3 خاورستان 10 رقم 4 باشه کجا ما ایش بو ایش خاورستان 11 حالا کجا میدونی بازم چی شه اوپا
و میستیلیاگی رقمی 2 21 رکجونو 10 11 20 11 بور رقم دیگه رقم سمه رقم اوش هم بگیم با رقم با 21 زده اوش شوا دکچه که اکن ایش نمیگه اوش شارکر پلان دینده اوش اکجون اوش شارکر پلان اوش شوا همه کسا خوش اومده همه کسا خوش اومده اکجون همه کسا خوش اومده آدما دیگرو همه کسا خوش اومده میگیم زنده و سلامت باشین برین دامون گذرا میبریم نمیستیم به پاوزا به یکم چیز یوز پاوزا کدام داکو نیست یوز پاوزا کدام داکو سورو بهش اکجون رقم سه اودام دورا رقم سه شیر پلان اودام دوری اودامش نامی گوا اینا حوزه اکای ماکس هم پرتین اکای ماکس جون رقم 5 شیر بچا فاکتورای اکای ماکس جون شیر بچا رقم 5 اکجون فاکتورای اکای ماکس رقم سرکا جواب فابلاتسی میرین تقسیمش میکنیم رقم 12 رقم 3 میده رقم ماکس همین جهتی شیر پلان اوز اکجونو اوچیرات خطی شیر پلانگو اوچیرات گم رقم ماکسش داد میکنیم اکای فایزالی هست اکای سوروب خطی با اکای جو خیای اولا ما اکای ماکس نباشه اکای خود دامیتیم اکای ایش شیر پلانگ میمونه تا 1800 از اکجون 2300 میشه شیر پلانگ میمونه 2100 اوشی چوا اکای ترینکاتیجی شیر پلانگ میمونه تا اکجون ما 900 رو اکای محمود شیر پلانگ ما چخیلی که دست گریخنه 200 رو بلود اکای ماکس شیر پلانگ همیشه در اکجون اکای ماکس در رقم سطحه اوست برور اکای ماکس نباشد اکای سورو رقم سورو اکای سورو دامت رقم 50 کن سادی اکای بخا اکای بخاجون دو اوچر میرسیم تا خیلی جوش میتون تا رقم اکای سورو رقم 50 اختار بیو اکجون اکای تکن اکای سورو اکای ماکس خیلی که نیست اکای ماکس جون بخشیش خیلی پرس نمیتون نیست اکجون ما اکای سورو بکا ایشو اکای 50 اختار شیر پلانگ اکای تکن اکای تکدم اول بسته که اکای ماکس میگم اکای تکدم بسته اکای ماکس جون خیلی پولی بعد اومده سا اکای ماکس برگم نیست اکای ماکس اکای 50 اختار کما ببینید اکای ماکس خیلی که پولی خیلی گاندا در اومده سا یا بول پارتوتاگی 9 و 5 در اخیرون بول پارتوتاگی هودید نیومده شیر پلانگ نوی گوتاگی تاکجون همه کسا خوش اومده بختیار تو سلام اکای بختیار здорово брат как تو گفتی روز 28000 زدم راست میگوی یا که دروغ میگوی دروغ برای کالوندا نیست اگه خالی نه نیست اگه خالی نیست اگه بختیار جان روز خالیش هم میتون تو بگی تمام اگه بخجون دور نمیرین مقصد نه اگه مخجون پول شیر پلنگ نیومده است آخرون بول پارتوتاگی اگه جون 9 و 5 دار خیلی یک شما شکجان اومده مینوس میکنم نه اومده که پاس میکنم شیر پلنگ رقم 3 رقم 3 میدن شیر پلنگ رقم 3 11 رقم 4 بوزه ما نکنه رقم 4 21 رقم 5 شیر پلنگ رقم 5 بوشه 31 رقم 6 میشه شیر پلنگو 10 رقم 7 باشه که جنوی ما 10 رقم 1 باشه که جنوی ما 20 رقم 2 باشه که جنوی ما 12 اکا بود رقم 5 اکا با 31 زد اکا باشه میگم رقمی اکا کشد میشه رقمی 6 میده اکا جنوی اوش میگم کنته رقمی اکا ماکس زده اکا جنوی اوش چاشیر پلان اکای مخزون شکلی که براین برات سوزی خوبی مرا اوچه دانید اکای براین جون رحمت که همه تو مده اوفر عبود میکنه اکای جون همه تو اوچه بعد اکای جوخ اکای سورو اکای جوخ اکای بخیر اکای براین ختی شما دمیستم اکای جون تا سحر رنگ دینگره خطون بوزی میگذارم میشه اکای جون تا سا و پیش بوزی را ما نمیکنه اوچه برا
یوزی بارا ماروی کلون شما همه کسا خوش آمده. اکای مکس جون شیر بالا هم پول نیومده. اکای ما تعمیر افتام میگیریم. اکای تو چیزی میشه نمیشه یه نشه اکای دلی باشه شیر پلان پاس دکه ولی کو دانو خودم بودوشی. خوش آمده. کلیره کتا. سورو بشو کلیره کتا. چه سورو بشو کلیره کتا. پول کتا اوکی بود کلیره کتا کجای سورو. با فهمید مکا. ها اکای محمود جان شیر پلان 200 دلار کجون. اکای محمود جان اکای بازی هم جنگی بازیگری سو اومده اکای بران اکای یوم اومده اکای 15 میلیون اکای بران بازیگری ساخت لبور بعد هم دور اکای علی هم دارنجا اکای بخام دارنجا همه بوی سوز جو نه واقعا اکور برمودن ساعت نه شده او این ساعت نه شده که همه برمودن من جای جو خمه میدم جایی ای فل دوما چهل پلان لبکا شگر اکا جون اکای مکسی اکا جون کارتا زده شیر بچه ها ما پول نه اکا تا آخه ما همه داخل سو میکنیم شیر بچه اگه پرابلم نیست تمام اکا جونی ما تمام اکا جون ما ترا میدونم و اکا جون ساعت فویز ما برای چی ترا کشودم ما ترا باور میکنی پول نیومده کشودم تا شیر بچه ها همه ساعت فوز اکا جون افریدا بشی کیف که اکا جون بشی کیف که فقط استراحت که تمام داوا اکا جونی ما میرویم اکا جونی ما بازیگر سو اومده می جنگیم اشیاء بختور 500 رو شیر بچه اومده اول بیست ما بولگا بینم اول بیست اکای مخجون اکای اشین شیر پلنگ میمونه دو چور اختر میمونه 1900 اکا جون اکای ترینکاتیجی میمونه 700 اکای مکس اکای دیدو با کدوم نمروی کدی اکای مکس اکای محمود شیر او اوشنم اکا جونی ما اکای مکس یا ور جواب تایدو با کدوم با دیگر چه خطی روی کدی های قشا بگو تموم او نسا گونجو نه اوز اکای بختیار جون نسا او اکای مکس رقم زدن بود میمونه 400 روبل شیر پلان ما اکا روزی کمانا بگه که با کدوم اومده گره چی که پول اکا با نومی خیلی جوانگی نیسته اکا جونو کدومی سون را راکت کنگه التماس ما دارم جا بگین میرویم ایرقمی 6 ایرقمی 6 میرویم 11 ایرقمی 7 روی میکنیم 23 بعد نیومده رقم 1 11 اکای بحره دیجور تا اینجا بدر کلونی میکنی چی میکنی بعد کنشتر رقم 2 11 رقم 3 رقم 3 20 رقم 4 شیر پلنگو رقم 4 20 اکای مخجون شیر پلنگ بود از بانو کی پول دومده گه رقم 5 اکای مخجون موشا 20 اکا جونم بود رقم 7 اکا با 23 زده او شما میگه مکرا تا بود دیگه پراوی کنه توغل می رقم میاد او شوا اکا جونو او شوا اشیر مدل هارو رفتیم آفرین آمدگی اکای بختیار جون اکای بختیار اکای مخجون اکای مخجون پول اومدگی اکای مخجون پول اومدگی اکای جون پول اومدگی شیر پلان نه اکای دو بعد دیگه نمبر اومدگی نمبر خدود نه ایدو چخیلی اوشی ساعت اکای دادرون مخوندگ باجو کدک برام گفتم کنی همزی بیرم مگو مایلک داوا خوش آمده اکا جون خوش آمده شیر پلنگو خوش آمده
бо кадоме ки пул рӯй кардиса акаҷоно буген шерпаланго акаонда садқа ки пул рӯй кард акаон садқа рафтем рақами 7 зад мерем ай рақами 1 ако кадоме пул рӯй мекард буген ки ба худо ё одамон пул рӯй кардисан шавакай маҳмуда ош шавакай маҳмуд акай маҳмуҷон шери на оши чава шерпаланг оши чава нафаҳмидум ака мерем ай рақами 1 хуш омадед акай ба хати чанд сум рӯй карди шерпаланг акай ба хат акай ба хати чанд сум рӯй кардӣ 300 акай ба хат ой хуш омад акай ба хаҷон пул дом акай ба хат чӣ бале акаҷон ман мемонам дар ҷо 500 шерпаланг дорӣ бозида давом метен короче ака ози сокто мекард акай эшин шерпаланг мемона 1700 дир акай тринкатиҷӣ мемона 500 дир акай маҳмуд шерпаланг рақами зада ош шав мемона дар рақами 400 дир обидӣ акай мақҷон 300 омадаги акаҷон 400 дошт акаҷони ма короче 700 дир рақам та медорум 500 дир мемона шерпаланг 500 рубль я бор акаҷон роя накарда ман ход ҳуй кардам тако акаҷон ҳамра минус кардагиём 500 рубль акаҷон худ дорӣ рафтем ош шава рақами якам мекушоем 600 рубль акаҷон акай мақҷон 600 рубль рақами 1 20 рақами 2 20 рақами 3 600 акай мақҷон рақами 3 короче акаҷон 10 рақами 4 рақами 22 рақами 5 рақами 5 боша акаҷонои ман расту хори 10 рақами акай мақҷон 22 рақами мақҷон 600 рақами 22 ако зинда боша махлуқ рақами 7 боша акаҷоно 11 акаҷоно картамо вара шуда рақами чо хати рақами 6 вара када вара 300 ия мебидорим дар конес и 20 шуда ия зада и абидат акаҷоно 4 6 вара 300 махлуқ ду вара акаҷон соҳибошон агар нагирам метунтон шерпаланго соҳибошон ки нагирам акаҷоно метунтон меравем вара када акаҷонои ма 4 6 варадуроҳо вара медорем шерпаланго ма ҳастам не ҳозир акаҷон брайм со боша ма ҳастам гарнес акай бранҷон ҳозир очират қати мерем акай бранҷоам ҷабесо ҷо холӣ мешавад эш рақами душадро вардай акай маҳмуд ҳар душа шерпаланг ҳар душа мега дуровардум ба як табозӣ намекунам нар бинем ай акай 5 мекашем акай маҳмуд рақами 1 вардай акай эшин дира бачаҳо 35 соҳибош акай макс шерпаланг бинавис акай макс медурорӣ макс 5 акай максҷон медурорад 5 нард бинам акай макс рақами 5 рақами 3 соҳибуш тринкатиҷӣ ҳамиҷа даи тринкатиҷӣ ҳозир акаҷони соҳибша пурсим якум нависага акай бахат акай баха метунша ҷохат не акай баха якум нависага шерпаланго давара якум акай баха нависага яки тринкатиҷӣ ма медунам ки медурора охир дар киҷо бошаи ҳозир кашидам мегам ҷавоб ки надод ба акай баха метунша рақами 1 холия ҳозир акай баха 1 минут меистем ту пул тараката кардаги акаҷон дахил мегирӣ метунша шерпаланг меравем рақами 5 мекушоӣ баха то ҳамин тақсим кардам нанавис дар рақами 1 айхтай ман нестум ку акай қаҳрамон конечно нест акаҷон дар киҷои шерпаланг и ҳама навай кор буромада чи хуш омаде шерпаланго хуш омадем ба худо оғози каналу кам тараф холӣ ме акай маҳмуҷон акай эшинҷо хайле любой бирам аст акай мақҷон ҳазор раҳмат любой бирам дар бармонад ба худо зиқ шудем гуфтам ҳаме ако аймо қаҳ як тринкатиҷӣ рақами 3 шадро вар ош тамом акай тринкатиҷӣ бо ман гуфтам ако аймо қаҳ карда ягон хатоӣ кардем дига надурмадесан каналу ҳамин
اما دواری باشه ساعت خود در کجا با توی هم خیلی کرده نه اومدن نصیب نه قهرمان اکا سه صاحب دورا تریکاتیجی صاحب شما دو صاحب بوش رقمی شور شاش رقمی پای میری مارا کنگه شور شاش هزار اما رقم هزار اما شیپاچا اکای محمود جان هزار اما اکای مخ جان هزار اما قطعی مونی کاروچ ایسا اکتو میکنیم اکای اشن رقم دو شدرو وارد میمونه 1400 بچرا زنده باشه اکا جان اکای محمود یک 700 دلار گفتم هردش اکای محمود جان راکت هم میکنی شیرپالان 400 دلار اکا جان راکت باید بکنی ترینکاتیجی رقم سه شدرو وارد میمونه شا 200 روبلش انا اکای ماکس میمونه 300 روبلش شی بچا اکای محمود جان اجداد میکنیم همین تاک همین اکای محمود 400 دلار اکا جان راکت هم میکنه کاشا میکنی کاب نیست تمام اکای محمود جان راکت که شی بچا که شدنش بگیریم اکای محمود مینوسی 200 مینوسی شی پلان راکت اکا جان میرم اکای محمود جان اجداد میکنیم یک قطعه قوامو میشه نفسمون فوت میشه شما شرگو در تاک میشه ویگرشه 1800 کرد میکنیمش اما اکای محمود اجداد میکنه اکای محمود که پلا پارتو میدروی خشماده شیر پلانگو خشماده با کانال عزیزترین کاتیجی هزار اما که کاتیمونو اکای محمود و بریم پارتو دیدو اکای محمود از بیربانک سیسکو پیسه اکای محمود شیر پلانگ اومد اکای محمود میمونه 400 روبلش تمام میرویم رقمی 5 بکشویم سلام اکای نظیم سلام علیکم شیر بچه خوش اومدی اکای 5 12 اکای 6 20 اکای ها اکای انسوی خوش اومدی اکای ها باشه 10 او مگه شروع نه زنده باشه رقم 1 20 جو کدوم کی سیاه رقم 2 20 رقم 3 21 رقم 4 شیر پلنگو رقم 4 باشه 11 اکا جانو بردی رقمی 3 اکا با 21 زده با من پراوی کم میکنم 11 12 20 10 20 اکا را اوش همگه با 21 زده اکا جان رقم 4 میز اوش چاو اکا مکس اوش چاو شیپلا رقم 3 زده رقم 3 اکا ترینکاتیجی اوش چاو تریکاتیجی اوش چاو شیپلا هفتور اکای محمود جان تا سحر هفتور میخرم تا اکای محمود جان تا سحر هفتور شیر باشه تا سحر خطیمون بازی میکنیم اکای سوی مرا ندیده перевод کن رقم 5 چه رقم با ماکس نوزیم دا اکا سوی مرا ندیده перевод کن رقم 5 اکا نفهمیدم اکای ماکس جون گفت شیر پلان تقسیمش میکنی اکای ماکس جون گفت نفهمیدم چی گفت شیر پلان رقم 4 میریم نوزیمش که اکا جون نوزیم بازی نکرده است
Акай паси шербача. Акай Макс, кура овоз табро Акаҷон. Меравем. Варак Акай Эшин 1200 мемуна. Асад ҳаст. Акай Суроб чӣ хел сал ҳаст? Ман нафаҳмидам. Ака ман кор дорам. Нозим ҷои банда бозӣ мекунам. Ман шод дорам. Акай Нозима бугу бинависам ада. Акай Нозима бугу мада бинависам. Акай Эшим 1200 шербача мемуна. Акай Тиринкатиҷи 200 дошти зади мемуна Акаҷон 1800. Акай Маҳмуд шерпаланг мемуна бо 200 рубл Акаҷони ма. Акай Макс мегам аҷон. Акай Нозим ада бинавис Нозимака. Ку Акай Нозим бинавис. Кия Акай Нозим? Акай Суруб ма суми ма ҳаст сад ҳаст. Суруб дақиқи сум дошам ма ҳайрон. Акай Нозим. Омаде хуш омаде Нозим шаҳи пома ҷои Максда. Тамом Акай Нозимҷон ту ҷои Максда. Яка ҷошо дар Акай Нозим додар. Акай 5 ба пули ҳама боз мекарда Акаҷоно 300 мемона 200 рубл шербача. Мераем ай рақами 4 ҳуй мекунем. Аҷабо Макс хели. Рақами 4. Рақами 4 11. Рақами 5. Рақами 5 20. Рақами 6. Рақами 6 боша Акаҷоно 30. Рақами 7. Рақами 7 боша 11. Рақами 1. Рақами 1 22. Рақами 2. Рақами 2 21. Рақами 3 боша Акаҷонои ма 21. Акаҷоно бурбури рақами 6 ака ба 3 зада акара ошра мегем. Мерем рақами 7. Ҳама каса хуш омадед. Ҳама каса хуш омадед. Бошина. Гап нест Акай Максҷон. Акай Максҷон зинда боши шерпаланг. Хуш омаде ҳазор раҳмат ки ҳанӯз хатимон хеле ҷангидӣ. Чанд бор омадӣ. Гапот надорам нард бинам. Нард бинам шерпаланг. Нард бинам. Ау пафтор тамом. Акай Маҳмудҷон нард бинам ау мегем пафтор рафта мегем ягон майда намезем. Акаҷон беҳисоб ман чӣ хел пули шумоя мебарам. Конечно ҳисобам Акаҷони Тиринкатиҷи 1800 мемон. Аги бидам бо карта задага ҳисобш мекунам. Хуш омаде Акаҷоно. Ҳамин рақами 6 айтия. О рақами зада. Меравем Акаҷон рақами 7. ҳама каса хуш омаде. Ҳама каса хуш омаде шерпаланго. Зиндаву саломат бошед. Гарбарсари нафси худ амири марди. Баркуру кар нуқта нагири марди. Гарбарсари нафси худ бошу амири марди. Меравем Акай Эшма мемона шерпаланга 1000 рублш. Акай Тиринкатиҷира мемона 2400 мемона. Бале. Ёлбе. Бале Акаҷон 2400 мемона. Ёл 2200 мемона. Бе Акай сод кун бахдо. 1800 плюс 600. Ака 2200 шерпаланг мемона. 2200. Ана Акай Маҳмудҷон ошнем шерпаланг. Акай Нозим мемона Акаҷон 100. Меравем рақами 6 зада буда рақами 7 мерем. Акай 2200 дорӣ. Рақами 7 10. Рақами 1 22. Рақами 2 20. Рақами 3 21. Хуш омаде Акаҷоно шерпаланго хуш омаде. Рақами 4 11. Рақами 5. Рақами 5 12. Рақами 6 боша шерпаланго. Рақами 6 боша Акаҷони ма 10. Акаҷоно бурбури рақами Акай Маҳмудҷон ава бурга табрик мекунем. Рақа ба 22 зада. Мера бумая бурга ҳисобш мекунем. Туғри. Ошра мегам рақами 7 рақами 2 мерем. Хуш омаде Акай Маҳмудҷон оши шад суруб ман ҷӯшид. Акай Суҳробҷон дар кадом суми шерпаланг бугу ҳамун суми тамом метавонам агар 10,000 миллион намошад. Ту чали сум дошт ман агар ҳамин бозӣ вообще ту дар кадани ма калӣ. Мерем Акаҷоно хуш омадем. Агар ака бозиам карда бошӣ бу омада бошӣ пули мода бошам рафт пас нафта бошам мумкин ман рафтагӣ пули тамом шуда боша.
این خالی بازی را ما میکنیم اصلا پاس نگیم و بردن باشید برای دیکت از تجیره تجیره بگو آدم را ویچ نخواهم همون سون شد تیز روی کنم ویچ نخواهم میتونم تمام اکاجام اکل ترین خطیجی سمشین تا خونده سرد سرد میفهمه شیفران مقصد کرد خیلی فهمیده سرد میرایم اکاجام دارنشی بازی رقم یک زده رقم دو بینه هم کسا شما شیفران او شاکت میدونن زنده ماد باشه اکاجام میرایم رقمی یک زده اکل ایشی شیفران حشر بود میمونه اکل ترین خطیجی 2000 میمونه اکای محمود شیرپلنگ رقم زد 400 روبل میمونه اکای نوزی میمونه اوت میره رقمی دو میکشویم با نمرم بتشتن چی بخون با نمرم بتشتن کی دا بتون تو دیکت چی دا بتون اکای ماکس رقمی دو باشه اکای 20 رقمی 3 باشه اکای 11 رقمی 4 باشه اکای 22 رقمی 5 باشه شیرپلنگو 10 رقمی بفورش بتش همه رقمی 6 11 رقمی 7 باشه شیرپلنگو رقمی 7 22 رقمی 1 باشه اکای رقمی 1 باشه 30 اکای او شامگیم با 13 میرن باید رقمی 2 شیرپلنگ او 4 دست اومده اکای محمود جان او شوا او بگیم شیرپلنگ او بگیم همه کسا خوش آمده شیرپلنگو همه کسا خوش آمده محمود او نرد بینه وکر محمود گپ نیست گپ یا اکوه که در واتساپ گل سوی میکنی شیرپلنگو ما گل سوی نمیکنم ما را بگین که کی گل سوی کرده در این واتساپ محمود با پیش گپ نیست اکا زنده باشی رقم 1 زده رقم 2 بریم او شام میگم اکورا بازی را پاوزه نمیکنیم زنده و سلامت نگر برسر این دست خود امیر مردی از قاری گل سیاه تا آج زوها سر هم مشکلات گیستی رو ها سری فوارت هم منش میکنیم اکا ایشی نمیمونه 600 رو بولش اکا تلین کتیجی نمیمونه 1800 رو بولش اکا محمودا میمونه اکا جون من رقم زده میمونه 800 رو بولش اکا نوزیم رقمی 5 همی جایی اکای نولان یه بو بزرگ پازش اکای نوزیم همینجا شیرپلنگ یا اتوی ترین نباشه اکا می اکای سهراب بتین یعنی اکای جو خده نیستا اکای جو همینجایی رقمی 5 مخوره اکای جو خوازه میکنی شیرپلنگ گیر بخرج خمار اصل تو اکا جان بعد اکای جو خیلی نبات خطا شیرپلنگ یا رقم دیگه خودش داخل نتون اکای جوخا 5 شیرپلنگ دادم تا راکت هم میکنیم اکا جان در واتساپ چیه کلی خود در همینجا گاز ما خطون گاز دیدم کو شیرپلنگو نارتون بینم جوخا اکا جوخا راکت هم میکنیم میگن که چند سال وقت کردی 400 بس اکا جوخا بس کی سوی بش اومد بخشش اکای نوزیم بازی دایی اکا جوخا اوشی اکای نوزیم پول پارتوی دا بوده من نفهمیدن اکای نوزیم اکای 500 روبل نمونه اکای جوخا جان بس تو شیرپلنگی سوی بش اومد فایزن جو هستن اکای فایزن اوچا دونه است تا دسه اومد اوچا رقم 2 20 اکای جوخا جان بس سونا پارتو اکای نوزیم جوشا گرفتگار اکای نوزیم جو بخشش خیر اوچا تا بتون رقمی 3 20 رقمی 4 10 اکا جوخا جان بس پول نپارتو ما گفتم جو اکا جان اینا رقمی 5 10 رقمی 4 10 تویست رقمی 5 باشه 10 رقمی 6 22 رقمی 7
21 رقمی دو باشه رقم یک باشه 33 32 اگر آشان بگم رقم 32 زدن و میرویم خدام پول روی کارت بگاه کیف اکومه دکی پول روی کاریستان اکجونو اکومه که پول رکت کاریستان شهر پرانگو اکجونو ما زنده و سلامت باشین رقم نداشته باشین نقد روی نکنید جو خواهد اکای جو خجون بیستو که اکای نوزیم جون اوشیاد وای بده پولش پول پارتو بدای زبالبان دادن پول جمع اکای جو خجون اوشیاد اکم خولیش هم در خدمتتون حاضر اومدگی اکای جو خجون بخشش اکای می رقم خولی شد میگم در خدمتتون پول تایید کردید حاضر رکت تکم میگم جواب میز اکای تکنیک جدا واتساپ بنویس حاضر رکت میگم موضوع پاس میکنی و بچ خالی او حال به موضوع کنی رکت میکنم اکای رقم دو میریم اکای جو خجون میستند اوشیاد شیر پلان در اکان سرخا بخشش اکای نیمه چوک بخشش سرخا گفت درسته حضوری زیاد کاک درسته تکنیک اوکی گاب مثلا میفهمی شیر پلان زنده باشی رقم یک زده بود رقم 2 4 اکای اش میمونه 400 روبل شیر پلان اکای تکنیکاتیجی میمونه 1600 روبل اکای محمود شیر پلان میمونه 1200 روبل اکای نوزیم جون میمونه 200 روبل شیر پلان میرویم دارشی میرویم اکای جون رقم دارم میکشم او شوا رقم 2 10 نه باشه موضوع کردن یک کار به حرکت میکنم رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 رقم 6 اکای جو خواهم افکن بازیگر سخت رقم 6 20 برای که پولی کامل در کبارا روی کرد رقم 7 20 رقم 1 باشه 21 اکا بول رقمی 5 اکا با 20 زده اکا او شامگیم با من بگه پراوی کنم 21 توری 20 توری رقم 6 اکا جنوبه اکا او شامگیم دارلش میره انا میخواه اکا بوزی مونا چسبا کای پیدا همه پول داره همه چی داره کزدیتی بوزی هست اکای اشنجو اکایشن هم پول داره همه کسا خوش آمده شیر پلانگو زنده باشه خرسان میگه قدیم بوزی کاریست او شامگیم همو اکای محمود جان آش چانه رو بیریم او ای برادر نیم سوهاشی او چی ادم نیم حالی نشه اکای بخا جان پس نکنم شکل گیرده کارتا بود تو اکای چه باید اکای جوخه ایده جرمی اوکای جوخه نه اومانا پولا پارتو که اوزان بود جو شکرید چخلی کنه اکای جانی ما همیش شد اکای جان میگیرن خولی تو میکنن بنویز اکای تریکاتیجی در واتساپ بنویز من همین اکجون اومد بازی ما پیش بردن ما فقط اکجون کدام بازی میکنم خیلی استای ما خرسا میشن که همین گلانش رو در گروه پیدا در کمان دامی بای ما هستی رقمی چند زده بود رقم 5 رقم 6 میریم رفتیم اکجون هم کسا شما در اکجون دارشی میریم او شما میگیم کسی زده بود کارونچی اکای جوخا میام تا اکجون ما تنها پول تابین هستم اکای جوخا پول روی کلاگی اکجونی ما در اکان صفقه 1000 روبل اومدگی شیر پلان برویم دارش اکجونو ایالا پارتوفتان نگیر شیر پلان ترینکاتیجی در واتساپ بنویس که من ترینکاتیجی کارونچ اکجونو میرمی سوکتو اکای دشما میمونه 200 روبل شیر پلانگا اکای ترینکاتیجی میمونه 1400 روبل شیر پلانگا اکای محمود میمونه 1000 روبلش اکای نوزین میمونه 200 موندگی بود کارتاش زد میمونه اکرا 700 روبلش اکا میگم نون تابن اوخی رویک نمبر تلفن تا ما عجیب اکا تو بنویز رویک ماس کپیرا واتش کنم رقم 6 10 رقم 7 باشه اکا جونو 10 رقم 1
11 رقم 2 20 رقم 3 12 رقم 4 شیرپلنگو رقم 4 باشه 11 رقم 5 باشه که جانوی ما رقم 5 باشه که جانوی ما 11 همکاره میشن اکا بول رقمی دیگه اکا با 20 ده بوما بولگا پراوی که کنم اکا جانو پراوی نه 10 11 12 11 رقم سمیم اکا او شامگیم شیرپلنگ زنده باشی کلینکاتیجی شیرپلنگ دعواتساب نمبر تا بنایید با کپی را واسش کنم کو بنایید با همویو موقع اکا جد برای بودو که ما خطون ایسو نکنم تون شما اکا جانو شما ده شیرپلنگو ما سیکا ما سیویخ کی ما نشنو کنم شما اکا جانو میریم دالشی Всем добро пожаловать на наш канал Адистри Катиджи. Я надеюсь, что вы все здесь обладаете. Короче, рисунок канал. Шукер рисунок рисунок каджуно. Ама касат шумо сабур тиджи. Ассалам. Салом алейкум. Кайса сабур тиджи. Сози хуби шерпалан. Саламати о тинҷа. Rahmat. Акам дизада акам семей. Тамом акай Муҳаммадҷон, ау акай Маҳмудҷон, ау мегем шерпаланҷон. Берем бозиратто охира. Акай эшн рақами 2 шерпаланг зада мемуна акаҷони мара 600 рубл шербача. Ана акай Тилинкатиҷи мемуна 1200 рубл. Акай Маҳмуд шерпаланг мемуна 800 рубл. Акай Нозимҷони мемуна рақами 500 рублш. 1 2 3 4 5 6 мем акаҷоно далши пауза намекунем. چی به جواب میدی؟ اکای سهراب جان چی را جواب تو؟ جواب صبر این چک پارت افتاد. رقم 3 100 روبل رقم بودید میدرون تمام جوش آور. رقم 3 23 شد همین 100 روبل باشم تا دوز میدرون. رقم 4 پرابلم نیست. رقم 4 اکا 20 اکای سهراب جان تمام همین 100 روبل میکنم چی دوزی. و چرا شما رقم 5 10 رقم 6 رقم 6 میشه شه بچو 10 رقم 7 باشه که جانوی ما رقم 7 باشه 22 رقم 1 باشه که جانوی ما 20 رقم 2 باشه که جانوی ما رقم 2 31 اکا او شامگیم با 31 زده میریم رقم بودو این بودی همین خالی بوده دو برده یک میمونه دو برده دو میمونه بود سه میمونه باشه نه اکای محمود جان دارم خالیش از در اکان ساختا برویم دالشی هفتور گرده اکا بوده من بردین یا دیگه آدم بوده بشه پلنگ دیگه آدم بود و اکامای اکای ردنوی مای بود شاید سابورتیجی تینجه اکای سابورتیجی شاید سابه مشت اکم کامبودی شاید چیزی اکا جنوی استرانش کنیم چقدر تو گیار اکا عزیز رقم 2 در رقم 3 میریم شما در اکا جنو زنده و سلامت باشین اکا سابو جان چوبا تینجی بید اکا امین دیلوار سلام علیکم اکا امین زدارو برا دلح بودی اکا امین دا اوچکال بینه تا شیرپلن اجازه کن بازده بود رو خوازی کن بجنگیم انا رقمی 4 زده میمونه 600 موندگی بود اکا میمونه 1000 روبل اوش اکای تلینکاتیجی میمونه 1000 اوت اکای محمود جان میمونه اکا 600 روبل اکا بود دستش گریخ اکای نوزیم میمونه 5 روبلش شیرپلنگا برویم بکشیم همیشه شما اکا جانو رفتیم رقم 3 10 رقم 4 11 رقم 5 21 رقم 6 رقم 6 باشه رقم 6 باشه 10 رقم 7 باشه که جانو
Устал? Да, устал, брат, смотрю, же почти 10 часов я здесь сижу. Аками як, бистияк. Аками ду бош акаджонима. Аками ду, 11. Акаджоно бурдид, аками. Ака бистияк зебо бурга проверка кунам. Я калазарама фангун кардам. Короче, 11, да, 11, бистияк, опа. Бистияк. Акаджоно, картамо вараши. Рақами як рақами 5 да вара шидага ва 21. Акои варадро добро пожаловать вара медорем. Вара шида шерпаланго. Вара шида рақами 1 5 варадро баха. Акаҷоно баха ждат нехе соиво картар авад. О фамунде ҳама пурсидем ҳамаш 100% акаҷон ба пеш саломат салом мегӯям кантонда. Салом ген акатонда. Худшон мефаҳмам. Сабуртиҷи ту духтаре бача салом бугум. Магум ки салому дод акаҷон? Ҳоли ку акҳо соҳибои рақамо варада ки медуроя? Маҳмудҷон ҳафта бигӣ. Акай Маҳмуд ҳафта метавон шава? Ки бугум салому жутай? Тринкатиҷи 36. Тринкатиҷи 36. Соҳибои рақамои аввал бигем акаҷоно. Суҳроб мешув. Акай Суҳроб ҳоли ҳам тагби акаҷони ма ки нагирам метонтон. Рақами 2 4. 4 соҳибуш. Акай Эшин зида 2 4 гирифта. Акаҷоно ҳама соҳибои худаш дуромада аз беда нагирифтон. Акай Эшин 2 4. 1 3 4 5 6. Меравем акаҷоно картара меқашем рақам ба якум вара карда рақами 5 рақами 6 мерем. Хушомада акаҷоно, хушомадем. Всем добро пожаловать, гуфтирусо. Дальше мерем акаҷоно бара 3800 ош шавага кора. Хушомаде нартон бидем ва алейк акаҷон. Нартон бидем. Ин сабр ҷинс латиф боша ё нар боша. Нартон бидем. Охо, Ханифа ба пеш. Ҳофиз ба пеш. Ассалому алейкум мара хоҳарҷон. Салом. Всем салом алейкум. Хушомаде акаҷони мо хушомаде. Я пашка чиқи будай? Акай мара мешинохтад. Ау амада. Бурбори. О, акай азизи рӯз да ҳама бурборияи закир дама қавлисонаи чиҷаи. Акай азиз охира медон чо. Аками 5 бара мерешем паранго. Меравем мекушоем. Акай 5 як бара кадага каси мезана ош шаша 1800 дегиш мерем акаҷоно. Бозира маъна мекунем, бозира медам, бозира даводан залақари, ирӯз бозира чанд хадматоне бояд мо будамонем. Хиш омаде ҳама каса. Меравем бара кадай. Акай Маҳмуд рақами 7 шадро вара шерпаланга ме 300 рублуш. Акай тринкатиҷи 1000 мондаги нема 400 рубл шербача. Акай Эшин 2 4 шадро варда, акай Эшин мемуна 400 рубл шербача. Як туғри. Мерем акаҷоно мекушем рақами 6. Ҷоҳа варада. Не акаҷоно ҷоя пул кардан акаҷоно да учрад мерасем рақами 6. 21. Акай Суҳроб сабр пулит майра. Акадом Суҳроб да пулиш мерафта акай азизҷон? Ҳозир акаҷоно рақами 7. Рақами 7 боша акаҷоно. 11. Акаҷоно ҳамин сабшен ҷои ман аз ҷои комментария сабҷои знакоми мондаген чӣ мондаген нанависем бисёр ҳамин. Рақами 1 шерпаланго 20. Рақами 2 11. Рақами 3 12. Рақами 4 20. Анака рақами 5 боша. Рақами 3 20. Рақами 4 20. Рақами 5 боша шерпаланго 20. Анака акаҷоно бозимон як ҳодиса шидай. Ҳеҷ ҳодиса нашидай. Бурбур рақами 6 ака ба 21 зида рақами 7 мерем. ош шава мегам ака бояд бурга мебинем. 20 11 20 20 20
11 او شبگه رقم 7 میره رقم 21 زده شیپلان او ششا ها کسا خوشمند شب خوش با هم اکو سا شب خوش دکتر اش صبر شما حنیفه با پیش او مطربا با پیش مطربا اونا شما میگم من لبوی کشتگی ما میگیرم شا لیکن دو خبید در پیش اوته دکتر برای بگی که من لبوی کشتگی میگیرم شا سهراب اشو اکای سهراب جان همون ساعت رو بود اکای می پارتم که اکای هم بود وقت که بودم خانم اکای جان ما خواندم اکای سهراب جان ساعت رو بود می پارتم به اکای که باشه دو گام نه اکای سهراب جان هم پول تاوز اکای جان اکای تمیکای بودم ما هم کنار اکای جان بچه‌ها کیفم ساعت رو بود می پارتم تقسیمش میکنه میریم رقم 6 زده رقم 7 میره کس مثلا او ششا دالشی دوری کجانو نکیرانگی اکاتون بوزیرا پروتئین نمیتونه هفت نشه اترام من بدونم این چیزایی رو همه میگه این همه میگه تصدیق نشه کاروچی یا تو زناریس میکنه بعد دمی یا تو زناریس میکنه میره اکای ایشون جون اکای ایشون شیر فلان دو چهار اختار میمونه اکای ما که باشی 400 روبل داشت 200 روبل نمونه اکای ترینکا تجی شیر پلان 600 اختار رقم زدن اکای 400 داشت میمونه 2200 شیر پلان میمونه میریم اکای محمود یک هفت شیر پلنگ اختار میمونه 300 داشت میمونه اکای نوزیم شیر پلنگ رقم 5 اختار کجا میمونه 400 روبل یک دو سه چهار پنج شش میکشم رقمی هاف سهراب اشو 100 میک پارتون پارتونش ده همو رقمی هاف 21 رقمی 2 رقمی هاف 21 رقمی 1 22 یا پاشم همه یک تیکو تگه نمیدونم گپا رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 12 رقمی 5 10 رقمی 6 باشه کجانوی ما رقمی 6 باشه 11 اکجانو بردی بو یگم کاس رقمی 7 21 کده رقمی 1 21 کده که یگم 22 هسته ایرا میگیریم در کونستای ایش هم میگیریم نزدای ایش هم میگیریم نزدای اکجانو برادرو добра пожаловать ایشو برای 300 روبلا در نش میزنه میرین برادر درای رقم 1 22 بلین رقم 1 22 بخشش 22 زده رقم 1 رقمی نمیره شیر پلنگو رفتیم ما باید فقط تو زده تو زیدونه خطی ولی شما ده شیر پلنگو شما ده کجانو زنده همین شما هست خطاگی ما میگه خوب ایده توغلی مرادش دار بچه رقم خونش اکای به خجان در اکام سالخا رقم را پس نکنم ما چقدر تا رقم توقی و نوشتگی دهن گیزی دکتر صبر یا نمو دفته هشت تو کامونه یا کن تا دکتر ایدو کشه هسته که این میگون صبر میگون یا نمو دکتر ایدو کشه هسته که میگون زنگیر بشن نهر نموشه مهم بگه که بیا ما را بگی شما شه پلنگو شوخی میکنون زنده باشه نه اکا از جو خامیر خدایی بودی هر ازار نمیخواد روز میتونه روز میتونه میکنه هیچ چیزی نمیشه تا پویدا شیف مرا میفهمه وارد رو این صفونه صدای اکا اشنجون 2200 جون او شیر پلنگ او اکا ترینکاتیجی
2000 داشتی رقم نظرک با میمونه 1800 روبل. اکای محمود شیرپلنگ 100 رکت رقم زد اکا جونی ما رقمی یک زد شیرپلنگ میشه 700 روبل اکا جونی ما میمونه. اکای لازم به چقدر کمیش دستش نیست 300ش میمونه. اکای فکرم با پای چپ خست اگه چی شیرپلنگ رفته رقمی 2 11 رقمی 3 20 تمام اکا عزیز. رقمی 4 20 رقمی 5 شیرپلنگو رقمی 5 20 اینه بوم را زن زدن. اکا جونم خیلی سکی دختر چیزی گفت من اکا شیر زدم لا با اکا جون اکا جون خوندم تا کو همین گفتم که تمام کو کی خوند خوشم آمد اکا جون رقمی 6 سنجر نولdu bırak keyfiniz ne? رقمی 6 رقمی 6 11 اکا جون پروس اکانتم خیلی همین خیلی کردم میبینی با میگن تا رقمی 7 21 رقمی 1 باشه اکا جونو 12 اکا جونو بول رقمی من تلفن اکا جونو گیرون کنم که زنگ میزنن اکا جونو داره واتساپ التماس نمود زنگ نزنه شیرپلنگو در همین پارتی واتساپ زنگ نزنه اکا جونو من در دلیل شیشتاگی تماشا دارم اکا بول رقمی رفتیم 7 ماه بولگا ببینیم 21 12 11 20 اکا بول رقم 7 رقم 1 من اکا میگم او شوا همین همون آدما رو بگو تلفن زنگ نزنن کامنتر کنن همون اکا جانو راست میگن در اکانت زنگ نزنید میتونم کامنتر تو چند قطعه چه خونده سمو اکا جانو چند قیمتون رو میخونم خیلی همیش دارید کامنتر نکنن زنکام میکنید باید قطعه اتام شنوس میشین کو هم خالی کدگه بعد دیگه چخچق میکنین رقم مختلفش پاس کنیم اکا جونو اکا کیف با چخالی کنه شما بودیم که اکا با شما رقم نمیکشون شیرپلنگو شما باید روز دیگه بازی نکنید اکا ما همین افساها قطعی بازی کردن باش شما اکا محمد ای دوبار اکا محمد شیرپلنگ رقمی 1 زد او شوا میگه شیرپلنگ او شد شوا او میگه رقم 7 زده بود او میگه میگه رقم 1 خولی شدم همین جای تمام اکا جو خجون خولی شد اکا اولی شیرپلنگ اکا ایشین شیرپلنگ در همین جای اکا جون دو چهار بگی دو چهار اکا جون گرفت اومد تر همین خولی هم شا گرفته سمت اکا ایشین جو رکت اکا دارم گیری شیرپلنگ پلو دوز نیومد اکا جونی ما هم یاد منده میسه اکا پلو روی میکنه با بوزه دوام میتیم دیگره سو کلام ترین کاتیجی میمونه تا شیرپلنگ 1600 اکا محمود یک 7 اختر شیرپلنگ 7 زده او شد شوا میگیم میمونه 1000 روبل دو اکا جون نه 900 روبل شیرپلنگ 900 روبل اکا نوزیم میمونه 200 روبلش اکا جون اکا ایشم اجداد میکنه شیرپلنگ اکا ایشم پولش اومد میمونه 400 روبلش بازی ما نمیکنیم میدونیم میدونیم چی رفته است هم کسا شما شیرپلنگو او شوا کسی میزنه او شوا شیری بودش حالا رفتیم رقم 1 20 رقم 2 10 600 اوکی شو جناب رقم 3 10 رقم 4 10 رقم 5 22 اکای نوزیم رقمش رقم 6 20 رقم 7 اکای محمود او میگیم 11 اکا بول رقمی 5 اکای اوش میگیم نمیا بردن رقم 6 میریم اکا جون اوش 4 شیرپلنگ میریم داشی
او میگه خوش آمده شیرپا خوش آمده او رفتیم همین گپ دیگه در داخل من 6 اون شو بالا رفتیم آقا کسا خوش آمده مطریبا با پیش حنیفا نوزیم شریف بود قبل از اکجون فقط اما وقت کلیکاتون در بالا باشه لایک کنم نزده همه ادامه که نزده اگر لایک بزنم این ویدیو و خالده بغلطه لایک کنم چی میگم کاره چی بیسا ادامه تماشا میکنم با اکجونای ما او گابنل التماس همتون یا خواهش دارم همین کمبوده که نمیخواست دوازی رفته شما همتون همین کامنتر رو بنویسید نخیر 5 التماس بازی چی کمبوده قطعا نامه رفته است التماس همین کمبودش رو بنویسید که ما اسپرایز کنیم با چند کمبودتون رفتیم اکا ايش ما شي پلان میمونه دست بولش اکا پریکول ترینکا تیجر میمونه رقم چنده 500 میمونه 1400 رو بولش اکا محمودا شي پلان میمونه 700 رو بولش مطیبا با پیش اون تا بالا یکو اکا نوزما میمونه 200 اکا نوزما میمونه 600 700 روبل اکا مطیبا با پیش اکا انصاری کامونیست چینایس دیگه اجونا نمیدونم مو میبره خیش کنم رقمی 6 22 رقمی 7 اکا اجو گام رقمی 7 20 رقم 1 شیر پلانگو رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 اکا ما 22 رقم 5 باشه اکا جونی ما یا 20 اکا جونا بود رقم یگان کاس رقم 6 22 رقم 5 22 20 تای بازی میگیریم 20 تای بازی میگیریم اکا جونی ما بود رقمی یگان کاس ورادروها میدونه وارا خودش هم میتونه اکا جونی ما اکا وارا 5 4 رقم 5 میریم وارا کداگه شیر پلانگو در اکاون صدقه وارا میدونم رقم 4 6 وارا کدا میدونیم وارا خودشی داد اکا جوخاجو هم خودش هم میتونه اکا مودام وارا لبوش تو خودش لبوش تو میشه اکا نرسه اکا وارا درو هر دوستا اکا محمود جان گفته هر شگی اکا محمود جان بومنه اکا محمود گفته که یک هفته بگی برای چیکار اکای ایشوندaki جایی همیشه واقعا تمام رقم 3 2 3 5 صحیح باش اکا احسن با پیش انصر علی کی باشه داماد ترین کاتیجی رقم 3 درو ادا بخاطی در کن خاص تی بخا ترین کاتیجی تلفن اساس تگران ترینکا درو رقم 3 شا بخاطر اکا جونو هم میسم اکا ایشوف ندرو 2 5 شا اکا ایشوف جایی 5 هستم اکا اکا نوزمو 5 هستم 5 اکا نوزمو اکا ایشوف درا بگی اکا جونو هم کارتایشون گرفتن تمام میرم اکا جونو بوزیرا ما میتونیم خیر پلانگو نگو مایدا نمیستین میرم رقم 5 هوش میکنیم میکشیم تویش میریم دارشی خوش آمده اکا شیر پلانگو خوش آمده زنده و سلامت باشی او میگیم میریم دیگه گم فور کده نمیشه اینجا حتی چک خرسندی به خفاگی تویش بزارم بودیم دار کجون همه کنسته کجونوی ما میریم اکا اینجا رقم اینجا تغییرتون شیر پلان زی تغییرتون در رقم صدقه تقسیمش میکنیم میریم رقمی 4 رقم 5 میریم همه کسا خوش آمده همه کسا خوش آمده اکا جانو همه کسا خوش زنده و
سلامت باشین زنده و سلامت добро пожаловать на наш канал шаргаку мерин акай эш ракета мекин шерпалан акай эш 200 дори ракет не бара 300 акай тринка раками се шадро варда мемуна 1100 рублеш акай маҳмуд ҳар рақамаш шадро варда мемуна 100 рублеш акай нозим гуфта мара медром 200 рублеш мемуна ҳами акай эш фоз иҷдод мекунем ракета мекуна 100 рублеша хай акай медонем ки ракета мекуна рафта мегирем хай бо бозиша тамошо кунам луча акаҷоно бозира бина чӣ хелай бина бай хинди то мешава ки набудум кашиди меган барарай минусда кам акай ракета мекуна шерпаланго бозира мегзаронем акаҷоно хуш омадед шерпаланго хуш омад акаҷонои ман хуш омадед акай баха меган акаҷони ман тамом акаҷон я охири моам ҳотмон ҳаш бисо гавзунда бахудум акаҷоно я загадка мегум загадка меган чӣ меган ку кадоми ҳамин савола мардак бол якум бор дами комментара бинависа мардаки борӣ ба худо як карта ашоти худ мерам шум гӯш кар акаҷоно карочи хонаи я боя камбағал дар мегира мелиса меоя хони мелиса меоя алои хони кадоми ҳамура мекиша ҳамин саволи ман як кас ҷавоб даҳад ки айбани кадоми якум нависа ҳамура мегирем ҳамира ҷавоб таҳед акаҷоно як картаи номи ман мерава ҷоха боя ха акай ҷоха боя гуфтай амин гуфтай боя меравем бо кия акаҷоно мере хонаи камбағала акай эш рӯӣ карда мере бо ки мега 500 акай эш мемуна рафтем ман ками барои кушодан мегирам ҳози хонаи камбағала хай бо акай тринка гуфтай хонаи камбағала 600 рафт акай эшин я загадка гуфтум баба бикшумам карочи хонаи я боя камбағал дар гирифтааст мелиса меоя хонаи алои боя мекиша ё хонаи камбағала ҳамин савола ҷавоб та кадом якум ҷавоб та акаҷоно ана як картаи номи ман мерава рафтем ман як комментария ба мехонам рақами 5 22 ватсапа хон мега ватсапа хон акаҷоно охир дар ватсап дуромада наметавонам озӣ рақами 6 12 рақами 7 20 акай дале нафаҳмидим рақами 1 я савол ҷавоб дорад рақами 1 10 рақами 2 рақами 7 20 буд рақами 2 22 рақами 3 ягон таша ҳар душа ба ҷавобгарӣ мекаша барои хонааш сӯхтан 600 омад рақами 3 10 рақами 4 20 акаҷоно бурди рақами ягон кас вара шуд бо акаҷоно шуд вара шуд бо 22 меравем акаҷоно вара медуроем шерпаланго вара медуроем бас акаҷоно савол ҷавоб бас вара милиса шапак надорад ку та ансор хайрат ами акай ансор акай ҷавоб дод правильно милиса шапак надорад милиса меяд просто тамошо мекунад акаҷоно варамон 300 рубли буд вараи 900 шуд 900 ки медорад шерпаланго вара 900 вара шуд рақами 2 рақами 5 мон ансори ака ансори алиев ака беҳрӯз ҳар душа 9 ман медурам ҳозир акай ҷохаҷон акай маҳмуд мега ҳар душа будурор 900 да ина акай маҳмудҷон ҳар душ 900 акай ҷохаҷон холиши якум одам дата метавонад адноиҷон
جواب شایخ شیر بچه. رقمی 364 شیر پلنگو. رقمی 634. من بدونم که رقم زودمو میدرونم. 63. اکا ترین کاتیجی گوتا 63 من میدرونم. حالا که اکو موجود دل بوی برام میدرونم. دو چو. اکا ایشون رقمی 4 تا دوباره نسالولا نمیدروری شیر پلنگ. همین نویسیم رقمی 4 تو کشیدن اکا ایشون جوابتا میگم اکا جو خمیتوشا. میشه اکا جو خجون میرم شیر پلنگو. قرار نصدی بگیش میشه 5400. رقم ورق کدگه رقمی 5 رقم 6 میشه شیر پلنگو. چورا میدونم. اکا جو خجون سوی بشه زمان کناتا میتون. میشه اکا جون پیش ولت شدن. پیش تقسیم کردن میگم اکا چون. اکا ایشون جون شیر پلنگ ورق نصدی نمیدروی رقمی 4 تا. اکا جو میشه شیر پلنگ جون و اکا ساخته. شانسی میتوچکی. اکاجون با توجیکش نمیدون شیر پلنگمی نصد روبلی اونجا ولی من اکاجون راستی 500 شد چون توجیکستان سومرو نکردم بخوام سومرو رو پیروی کنم بفهمم کدوم شانس ما ایشی اکا ایشی رقم 4 شده رو بردار اکا ایشی شیر بچه اکا تا بکنی اکا جو خجون سوی سر تقسیمش میکنه میریم اکاجون رو اکم ورق کرده بود رقم 2 یا 5 شیر پلنگو همه جواب تیر اکاجون رو با تقسیمش کنیم برای خطور شما گفتا تمام بگیریم اکاجون اکوان بوزینگار ای شیف میگه چانس مینوس رفت دیروز اکا شیف میگه چانس مینوس رفت ای روزی خمینوس هم نرفتم بخیره همین از 34 یکم همین 4 روز کار کردیم 34 هزار شده اکاجون هم بگه تیموس رقم یکم رقم 5 ور کرده رقم 2 به ما خودم ببینیم که اکاجون ما جواب مرا ندادم کارتا شروعی تیار پروس تقسیم میکنم اکاو اکای نوزی میگه رقم 5 4 باره دورو وارد اکا ایشیم جون 4 دا باره دورو وارد افیر تا پیش کشیر بچه خوش آمده اکاجونو اکاجون یکم ورق کنه رقم 5 رقم 6 می اکاجون یا برگم بشون شام دستم بیشتر بعد خبیدم شام اکاجون پیش تقسیم کردم میشه و رقم گفت اکاجون میری خوش آمده بگیر 5400 دالشی میریم شیر پلنگو میریم اکا جو خجون 5 دوباره شده بچه سه تقسیمش میکنیم میریم رقم 6 تقسیمات من اکم درویم دریز بیر بانک یا منطقه اکاجونو ما ایسوکتو سار میکنم میریم اکاجونو اکا ایشون رقمی 4 درو واردگی های من اکم ورن سازوبی شیر بچه ها بگیش 5400 اکا ایشون بروی کده اکا ایشون شیر پلنگ اکا همو جون دو بار سوم روی کده اکا جون میمونه شیر پلنگ 100 رو بلد نه حالا به اکا جون بخشیش 1200 میشه میمونه اکا جون ایما 1200 1300
400 рубл шербача мемуна. Акай Маҳмуд 400 рубл мемуна. Ду рақам дурварда акай маку. Я ду рақам дурварда. Ҳоли бес акай Маҳмуд ду рақам дурварда. Ду рақам боша Маҳмудҷон о шидем шерпалан. о шидем акаҷон. о 3 бор 800 рӯй о шидем шерпалан 1800 меша. Ана акай эшим рӯй кадай. Акай эшим рӯй кадай. Мемуна акай эшима корочи 600 рӯй кадай мемуна 200 рубли ака. Ана мерим. Тринкатиҷи 6-3 дурвардай. Тринкатиҷи 6-3 дурвардай 1100 дура ракета тринкатиҷи. Дар ҳамин ҷо ҳасти? Тринкатиҷи 5 рақамай. Тринкатиҷи 1100 каҷон 6-3 давара дурвардагӣ. Ҳамин ҷо ҳасти ҷавоб бите ака. Акай Маҳмудҷон чой холӣ. Акаҷон ҷои холӣ надорӣ шерпалан. Бозӣ рафтед акаҷоно ждат мекунед очиҳа дабонест бутон. Тринкатиҷи дар ки ҷое бача? Акай тринкатиҷи ҳамин ҷо ҳасти? Акай тринкатиҷи акаҷоно бесамам ака занг бизанам. Акай эш шумша рӯй карагия минусш кардам. Ҳисоб-китоб мекунем. Акай Маҳмуд о шидем. Акай эш 200 рубли шербача мемуна. Опа акай тринкатиҷи омадак. Ду рақам дурвардагия меша 1800 1100 дош меша 2300. Ана мемуна 300 рубли ака. Акаҷоно кадоме мезанам бигирш 5400 ош шавад. Якатан кас паб нест. Ягон кас қати ягон кас паб нест акаҷоно. Папай. Се қати 6 паб будай. Ё бе кишаи 36 папай? И 36 папай. 5 рақамай. 5 рақамай. Чӣ хел 5 рақамай ака? Акай эшуф бефирта пеш акаҷон. Акаҷоно бесамам акай занг занам бефирша пеш кунам ака дак ҷо бу акора ҷо миём. Бема дар WhatsApp шуруд чӣ бинависем шам? Акаҷона мехе бесен? Ако маслиҳатон акай ки қати ки паб мекунам накунам букафонум ша. Акаҷоно ман мекафонумш. Sevşaş papa. Akay eşif kafon. Tamam. Akay. Yarım tak. Hoppani. Şuna dakika o. گپ ندارم من نربینو میگم گپ ندارم بخدام یک آدم را میگفتم خیلی گپایی امی اکا اش گفته به فیش پیش کنا میرایم اکا پیش که پاپ نیسته رقم 6 میکشم او زنده باشی نربینم رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 22 قابل زکاجون قابل زکای ماکس زنده باشه رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 10 رقم 4
رقم 4 12 رقم 5 شیر بچو رقم 5 بشه اکاجانو میشه اکاجانو ما 10 اکاجانو بول رقمی هفته اکا با 22 زده اکا را اوش همگی ما بولگا پراویر کمی که اکاجانو 22 21 20 10 12 10 20 اکا اوش چاوا رقمی یک میرین شیرپلنگ اوش چاوا اکای محمود جان شیرپلنگ او بگمود اکا دینده بوشی شیرپلنگ او میگمود اوش چاوا 5400 اکا جان اوش چاوا شیرپلنگ 5400 اوش چاوا نه گامه اکای محمود همین جهازی شیرپلنگ افیر تماشا کردیم نکردیم اکا خوش آمده اکاجانوی ما شیرپلنگو نر تنبینم او اکای محمود همین جهازی شیرپلنگ زدی خرسانی نکردی شیرپلنگ در کجا یه هفت ایخته بود نبود اوخی اکای محمود یک هفت ایخته شیرپلنگ داری کارتای خولی داری کارتای خولی اکای مخجون حوض کارتای خولی شیرپلنگ ندارم اکاجون او شیرتای ندارم اوخی رقمی هفت زد رقم یک میریم اوش شوا اوش شوا اوش اکاجونو میرویم اکای ایشون میمونه اکاجونی مرا او شید شیرپلنگ اکای ترینکاتیجی شیرپلنگ 300 داری 100 میمونه اکای محمود جان اکای محمود 5400 داری شیرپلنگ میمونه 5200 روبل انا اکای نوزیم هم میمونه رقم 5 خیش دواره بود میمونه اکای 100 روبلش 100 روبلش اکای محمود بخا خولی نشده شیر اکای بخجان شیرپلنگ خولی نشده چخلیش کنم اکاجونو من نشما بگو اکاجونو در نام تو صدقه ببروی رقم 1 12 رقم 2 10 رقم 3 11 رقم 4 بدون یک ساعت شد آخه اکاجون بخدو اخیرون خول باش رقم 4 اینجا اکای جوخا کومدن پل پارت دیگه 2 سال ممکن داشته باشه رقم 4 10 رقم 5 21 اکای مخجون ما تا ساعتای 4 3 بدون که جو خومه که یاد اوچیل میشه بازی میکنه شیرپلنگ رقم 6 هم 21 همین رقم 7 اگر 22 نزنه کو بازی بارا میشه بازی مون داره شد اکاجونو بردی یگان کرد رقم 5 21 رقم 6 21 انا که ایسو میکنیم 20 تای بازی میبروریم 11 ایرای بازی میبروریم اکوی ولادرو شیرپلنگو همینجا هستین انا که برام دروی مامی اکای مهم اکاجون همین براش نمیتون تا همین خولیش نمیتون تا خولی شد میتون این همین اکا همینجایی جوخا ما همینجا من بدونم اکا جوخا جان همینجایی تو ترینکا اکا الو اکا دا بوزی هستی میکنم شما در درآمده نشدی سر اکا جان ایسا بود رو بو اکا مبارک شما میگم ورد زده باید زده بود اکا جان کارتا زد اوه 5400 زد اکا جان یا خود رفتم 5000 گوش اکا جان 8400 یا 5400 اکا جان گوش اکا یا خود دیگه رفتم 5200 دادم کارتا وارش دیگه یک هفته دوباره بدروری هر دو شب بره داده تمام داده اکا جانو وارش دیگه این اکا بوزینگاری سخت های باور کنید افیر مو میگه در درآمده است در همین اکا وارش دیگه شیرپلنگو رقمی 5 6 رقم 5 6 میریم وارش دیگه 5 6 پراوینا رقم یک هفته دوباره بدرورم
Vara. Şidagi Ahmet Durum. Akay Mahmuda. Akay Mahmud. Yak haf davara. Akay Mahmud yak haf davara. Akay eşin du çora bigi. Akay jon akay tamekin şey bana. Du çora akay eşin var sohi boş mu giriftan? Eşin. Du çor. Rakam ise sohi boş trinkatici. Bilgisayar. Akay jon ham rakamошuna giriftan. Акаҷоно дар одамои берун ҷо намуда барои двара дуромада акаҷонош дард мекунад. Дард мекунем акаҷоно. Соҳибо вақте ки негуфтам ба ман ҳамвақт аз шумо қаҳртои додан метавонем шерфаранго барое ки акао бозӣ кардед. Хушомадед, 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 хушомадед. Ҳама каса акаи ҷохаҷон мо чӯб тағам набошад. Мо то саҳар дар ин ҷоем. То саҳар. То паслени одам монда навад. Ҳама касоне ки бозингарои конкрет ҷилан бозида доранд, мо то саҳар дорем. Ҳама каса мерем шерфаранго хушомадед мегӯем. Рафтем акаҷоно. Şöyle de rakamı rakam bitin. Malam ekavuz kunun. Akajo khazon zinda bosh akajo kholi mesh sherparan. Kholi mesh ne kami buvaki bozingari kankera gitgan. O akajo shunjo 600 sherparan gomadak bere rakam 5. Barakadar da rakam 5 shash rakam shash bere. Akajo shunjo pul sherparan gomad. Akajo shunjo pul akajo omad sherparan. Gomad 2 lafol boy ro'y mekan. Akajo ki рақам надорам илтимос перевод накунед акаҷоно илтимос акай эшин шаш омада акай мора ду рақам дорам агай о мешем акаҷон о акай 500 рӯй када акай тринкатиҷи 63 акай тринкатиҷи рақам дорам 500 рӯй када мемона акара 300 рублш акай Mahmud. Akay Mahmudjon 5200 600 minus mekanım memuna 4000 5200 minus 600 4600 şere bacham memuna 4600 memuna kadar efil boşu guş falan bigi meray makajono akay nozim kılıç da varaya raft makajono iso mekanım makajono 5 durum hadi 600 minus kadın акаҷоно мекафонем ай рақами ҳама каса хушомад акаҷои холӣ аст не акаҷон ҷои холӣ нест акаҷон бозингарои конкрет бозӣ доранд мо тамошобин биред тамошо бинем акаҷонои мақс гапи ман нафаҳмем мегӯм одамои бозӣ доранд ки ё ба фикр вара пас намекунад вара бигӯем шо акаҷон одамои дарақама бутам ма як рақами тона бутам бозӣ кунед акаҷоно ма дар бахудо акай махҷон медонӣ ки вақта чӣ хидмат мекунем рақами 6 бигӯшон акаҷон бутам ма ҳозир рақамшо мегирам метавам рақами 6 12 акаҷон намешавад ки дар рақам садқа ма бигӯм ки акай пас кардам небахта нагуфтам акаҷон пас кардӣ ту гуфтӣ ман кор дорам буромадӣ ку акай нозим баҷоят бозӣ кардеса акай макс нозим баҷоят бозӣ кардеса рақами 722 акай макс нозим баҷоят бозӣ кардеса рақами 1 20 вечно юздаю акай махҷон акай нозим баҷоят ку рақами 2 20 рақами 3 11 рақами 4 10 рақами 5 боша акаҷоно рақами 5 боша акаҷоно 11 акаҷоно бурбури рақами 5 20 акаҷоно бурбури рақами 7 ака ба 22 зада ака ош шава мегем бо ма яволга мебинам 22 20 11 туғри ай рақами 1 ме ака ош шава мегем шерфаланг ошу шава хушомаде акай махҷон вешна юзем акай мешно зинда боши ҷо хаман 2 4 пас акаҷон хушомаде акай ҷоха 2 4 гирифтам тамом акай ҷоха 2 4 акай шерфаланг акай эшинҷон хушомаде шерфаланг ҳазор раҳмат ки бозӣ карди хатимон лаба ака алайкум салом
جوخای اکا اکا جوخایی اکا جون جون او چرا قطع اکا جوخا داده داگیرش اکا جون او چرا اکا نامو چرا گفتی در یوتیوب اکا جون آی 4 تا نو اکا جون دا او چرا بنویسم تا باید دو آدم خطی اکا جون میشوا دا اکا جون شما اکا جوخا جون دو 4 شده پرنگ اکتا اجداد میکنی اکا جون او چرا تا اجداد میکنی چرا بگی اکا جوخا دو 4 گرفت شیر پرنگو اکا جوخا دو 4 گرفت اکا ایشون جون شما شیر پرنگ هزار آمد خاتم بازی کردی زنده باش اکا خطا بازیگری خوبی در لبوی برای کرومی برای بالا داد اومدگی شما اکا جون میریم ما یوتیوب ما اینترنت اکا جون در واتساپ کانال زنگ زنی هفتاد تمام اکا محمود جون اکا خطا زد اکا ایش هفتاد کرد در جاش میدونم اکا جوخا را جوخا رقم 2 4 شیر پلنگ اخته 1800 میمونه شیر پلنگ اکا ترینکاتیجی 100 میمونه اکا 100 میمونه شیر پلنگ اکا محمود برات زد شیر پلنگ 4600 داشتی پلوس 1800 6400 داری میمونه 6200 برات بازی دم درون تا 6200 اکای نوزیم او شدیم او اکای ماکس ما تو سهار تماشا کردم استادم برا اکای ماکس اکای نوزیم بگو بوتا بتمود بابا چور بخاطی نه اکای اینجا او چرا خطا چرا دا بخنی چرا دا بخمه تو بخا دیم آدم بتون شا اکای جوخا چرا دا بخمه تو تمام بخا رقمی 4 اکای ماکس اکای نوزیم بگو بوتا بتمود اکای جوخا 700 900 میمونه شیر پلنگ اکای بخا 500 دوری اکا جون 400 میمونه تو نوزیم دا چیکار دوری او بوزی داره تو نوزیم نه اخه اکا جون او رنگ ما خیلی اجداد کرد تمام دادمش اکای مخجون اخه نه تو دا اکای نوزیم داده خیلی کنم هر مقصد شناسه معلوم خود تو جای خوری نیست اکا جون میخواد بشمن دفعه ابرا نمونو بعد اکای بخا اکای براین اگر در اینجا باشه اکای امینای وقتی اکا جون و اکای 4 تا 9 گفتگی میرم میکشم رقم 1 شما اکا جونو رقم 1 20 اکا جون اونجا اوچیات کتا مقصد ما چی میگیریم تو رقم 2 20 رقم 3 اکای بخیر رقم شو رخته رقم 10 اکای جوخه رقم 3 22 رقم 4 10 رقم 5 22 رقم 6 20 رقم 7 باشه اکا جونو 11 اکا جونو بازی مبارش رقم 1 خطی رقم بارا اکا جونو بازی مبارش رقم 1 خطی رقم 3 خطی رقم 5 برای کده برای ستادولی میدونه مرحمت اکا جونو کدومی اول ما سویبوی کارتون هم میپرسیم کدومی در کارتا هست وارش در شیر پلنگو وارش در رقمی 3 و رقمی 5 وارا درو وارده رقمی 4 دوشا و جخ اکای اکانمش چی بود جوخا نوشگری جوخا رقمی دوشا درو وارده شیر پلنگ اکای بخا 4 شا درو وارده اکای ترینکاتیجی 6 درو وارده رقمی خشا ماکس 6 7 1 آخه اکا جون این اوچرا درو نخوی یک هفته اکای محمود جون درو وارده اکا جونو همه کارتای خشون درو وارده یکون کسای بوزی ندرو وارده نموده که بدرویم میره رقم 1 رقم 3 کارگاه رقم 4 میکشین شیر پلنگو اون شما کسی میزنه خوش اومده شیر پلنگو خوش اومده لادا Алло, لابا надо срочно партия. تمام اکا بنایز دا همین نمرو اکا
خودت میدونی که یکم بونس Tamam اکا بای. دو کارتا da var درو var اونجا نشه که هر شب درو. او زیادیش خطی خودت بو جوش که 5000 بار Tamam اکا جو var باز راکت هم میکنه میشه اکا. تمام راکت است Tamam اکا جو. Короче, میرویم دالشی. اکا جو ما دیگه 1800 روبل. کسی بدونه اوشی بدن شوا. او ترینکاتیجی میگه او زنده باشه اکا جو تقسیم میشه که رقمی 3 و 5 کاری رقمی 4 میریم. Ayala WhatsApp میدونم اکرا پلش حرکت میکنیم میرویم اکا جونو دالشی ورکده رقمی 3 و 5 اکا جوخا رقمی 2 شدرو واردای میمونه اکای مورا 600 رو بلوش اکای ترینکاتیجی رقمی 6 شدرو واردای میمونه پل پارتوق با فکری ما پل پارتوق تا شما میدرو میبینم اتفاق اکا جودوریستون پارتو اکای عبدالله جون شیرپلنگ جو ندارم حوزه اکا جون پل نپارتو همین جو شد میگم تا اکا جون پل پارتو اکای سلیمون 500 روی کدر 300ش میمونه ای اکای ترینکاتیجی 500 روی کدر 300ش میمونه کجا اکای یک پلوس کردیم ترینکاتیجی رقم 6 درو وارده میمونه 300 روبل اکا اکای بخا درو وارده میمونه 100 روبلش اکای محمود درو وارده 6200 و 5000 میمونه 600 روبلش میرویم اکا جونو کسی میزنه اوش بدن شو اکا جونو دالشی میکفونیم اگه اون کس مسئله که اگه نیسته که او میرویم اکا جونو میکفونیم ای رقمی 4 اکای محمود 5000 تا اکا جون اکا تکدن رقمی 4 رقمی 4 22 رقمی 5 شاو شد نظارتتون آدم نمیگه اکای مکس جون اکا جون ما در اکام صدقه اوخی هم رقمش هم میدرو شیر بچه این صحیبه رقم یکم کسما بیر ندرو بادم اکا جون رقم 5 20 رقم 6 رقم 6 10 اکای مکس جون اکا ما نوخی هم رقم 7 21 رقم 1 21 رقم 2 22 رقم 3 باشکو 10 اکا بازی مبارش دار رقم 4 22 رقم 5 رقم 4 22 رقم 2 22 20 های بازی میبریم 20 های بازی میبریم 20 10 های بازی میبریم 20 های بازی میبریم ایش هم های بازی میبریم اکا جونو برا نهصدی آدمای برادر مرحمت اول صاحبو رقم اخش میپرسیم ندورن بام بتون برا بگیر اکای مکس جون هاز اکا جون هردشا این اخی صاحبو میگن هردشا بگیاز بیس اکا جونو برا کدا شیپلنگو رقم 2 رقم 4 اکای محمود تا هر رقم گی اکای محمود هر رقمش که 7 شیپلنگو این که 7 900 انا اکای ترینکاتیجی میدرورم اکای ترینکاتیجی هردش هم دروری اکا جون اچرا بعد اکیا اکای اکبر جون خود بعد اکای یک تا اون اولا چخاله هم خالی اکای اکبر جون منه تا شیپلنگ باشی در اینجا بعد اکای ماکس بگیم دا ترینکاتیجی هو هردش در اکای گفتم تا بگی نه ترینکاتیجی هر رقم تا بگی 3 و 6 چخاله نسدی چخاله نسدی اکا اکا ما وارا رفته بود 1800 بشه اکا جون دو رقمش میکنیم 900 میشه اکا اکا محمود جون
اوچات تیم اومد نه از اکاجون او اونجا موندگیم تا اکاجون رقمی 5 صاحبش کیه می صاحبش اینجا خطور شد اکاجون خخش دبوزی های رقم چو خش دبوزی رقم 5 اکای نوزیم وقتی نمیدونم اکای ماکس بتون تا اکای ماکس نرساگر اکای ماکس نساده بتون تا اکای ماکس شیپالان بتون نگی اکای امین دمیتون میروا درامادی وارا چانسون درامادی وارا چانسون 5400 میشه اکا راکت هم میکنه اکای محمود جون شیپالان راکت اکای محمود 600 دوری راکت که در رقم دروارگی اوچرادا بله بله اکاجون هم اوچرادا موندگیم تو اکای عبدالرحمن خود بعد اکای اکبری اکای ماکس رقم 5 شه بچه میدروری 5 خوله اکای ماکس اگر ندروری اکای امین میتونشه شه بچه هیچ اگه نیست اکای 5 میری نه صدی وی رو 5400 رقم والا خد رقمی 4 رقمی 5 میری تمام راکت اکرین شه پلنگو راکت هم میکنی اکای سنمون ده شما تمام راکت هم میکنی شه پلنگو اکای ماکس شه بچه در همینجا هستی اکای ماکس نباشه ما اکای امین میتون با خفه نشه شه بچه که نگو که من اکون گفته بودم خوش آمده اکاجون ما خوش آمده ها با کسا خوش آمده شد بچه ها او سه تقسیمش میکنیم اکاجونو خوش تقسیم شد او اکای محمود جو 600 جد تقسیم شد میرویم اکای امین اکای 5 بتون تا اکای امین اکای 5 بتون تا امین دلوار اکای نه صدی اکای 5 بتون بود شوردگی تیارای جو خم باخد دستمی میریم بسیم چوری اکای باخد اومدگی اومدگی یعنی تا اکای امین جوابتا او بگیرم تا اکا راکت اکا 900 گیرتون تا اکا 900 تا وارد رو وارد راکت اکا بگیرش 5400 دیگه اجداد نمیکنیم بوزیمون بیسوی باشه ده وقت ما 10 راکت گرفتم اکای او گیرتون تا 900 راکت اکا او هفت نه اوکی والله او هفت اکای او دام بگیته اکای او شیرپالان راکت اکن رقم 5 گرفتم نه صدی دواره در اومدگی اکاجون بیا رفتیم وارش ده 2 4 انا کیش داد میکنه که پول پارت افتای نظر میریم هزار 800 اکای محمود جون شیپلنگ او شدیم اکای ترینکت جی 10000 روی کردی 2300 میشه 1800 شاملش میکنم بمونه 500 رو بلد 500 رو بلد اولا بای اکاجون به وقت زنم زنم همه اکای زنم زنم که من ناو زن بود گفتم اکاجون مرا بگیرین او تو پا اکا نه صدی راکت اکاجون اکاجون میگم ما از بیل بانک هم اکا اجداد میکنیم ما برگه سوکتو مکنم اکاجونو اکا جوخا درباره خودش
Akay Mahmud. Akay Trinkat G 3 و 6 minus کدام؟ Akay Mahmud یک هفته گرفتیم او شد. رقم 5 عضو میگیرم رقم 4 minus 5 او نه رقم 5 Akajono رقم 5 هم اومدک رقم 5 هم اومدک او شدیم Akajono ویگرش 5400 کسی میزن او شود کی قطعی کی تقسیم کردگی های اکا همین دیلوارو آهوگویا کو گریجا شده بالا میخیدو خسان نگفتی جواب ندادی گرفتون شش سپا پای تمام گرفتون دا اکا دیگه دادم اکا همین 1000 اومدگی های می نویسم نیستم و چرا خورشید میتونم اکاجون باخدو گریجا شده مگفتم این همه شهید های همین ایدو برای خونیش لبوی برای کی یکم کسی نپرسیده ترا میتونم اکا فقط چند صد روبله همین آدمو شما دارم آدمتون اینو می نکردم اکاجون باراهاتون قفا افراتون پیش کنید اومدک اکا اومدک در بوزی بدرو شیر بچه 3 و 6 پا بدای 2 و 4 رفتن دیسادی حافظ 2 سیمی رفتن حافظ گاب نیست اکاجونی ما همین اکای رقم 5 4 تا او همینجایی اکای همینجون رقم 5 گفتم نگرفتی شیر پلان جواب ندادی دیر جواب افیر قفا افیر پیش که اکاجون او میکشون رقم 5 میکشون رقم 5 رقم 5 رقم 5 او شوا رقم 5 چند برویا رقم 5 20 رقم 6 رقم 6 12 رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 22 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 22 رقم 4 رقم 4 20 اکاجونو شیرپلنگو وارا شد بو یا برگان میبینم رقمی 1 20 22 2 ای بازی میگیریم رقم 3 22 4 ای بازی میگیریم رقم 5 و 20 ای بازی میگیریم رقم 6 میگیریم ای بازی رقم 7 ای بازی میگیریم یک سه وارا شده اکاجونو یک سه وارا شده یک سه انا که 5000 شد اکاجونو 2700 وارا کی میدرویا اکاجونو 2700 وارا اما که اکای وارا درو مرحمت 6 پاس وارا دا تمام اکای ترینکاتیجی گفته 6 پاس وارا دا 2 پاس وارا دا جوخا گفته 4 وارا دا پاس خان گفته 4 وارا دا پاس او ما رقم چند میگیره اکا رقم 2 رقم 6 رقم 4 رقم 5 خولی های کدامش میگیره اکای او اندره کی اکا شش رقم 6 اکا رقم 6 وارد رو اومده اکمون او رقم 6 درو وارده او همون او آره رقمی 7 2 6 پاس گفتم تکیای یا که ها پاس گفتن 2 و 4 کی بدره اینا تکنیکاتی کاش اکاجون یا میتاک بهش تا در اکانت صدقه کسی بزنه عمودا میکشم او شوا کسی زنه میگم کسی بود روز کوچیکا میشوا رقم 6 درو واردگی اینا او اکا گرفتم شیر پلان 2700 حرکت کن هفت نفهمیدم اکاجون نفهمیدم هفته چی میگی هفته بگی این اکا آخه 7 سال سویش پرزیدنت اکا 7 سویش پرزیدنت اکا شاشه اولی به اکا ما 7 سویش پرزن
یه 7 چه اینا акай муҳаммадҷон рақами 7 паста шербача ҷоха мега 2 вара медурам акай ҷоха 2 тара вара метун 2700 буdur ака акай маҳмуҷон جون برام акаҷон давара надурам ади кун 900 да هایرون شنو مخور نیگو دورم مخور ака не ҳо буги ҳо не буги карта да рақам бутам акаҷон وارا کنکره نشیدم вара 2700 шуд акаҷон اوپش وارا چند میشود исоуктон мекунем чанд каси буду роя ҳоз на карочи ҷоха гуфтага ман чанд сум партом акай ҷохаҷон نه کارتما бигирем така بگی کارتما 2700 тамом рафтем ака نه тамом акай али акаҷон о рақами 7 зайни тай ай сарме акаҷоно ракатакано бё марҳамат 20 акаҷоно вара канага шепаланго 1-3 акай ҷоха дуроварда душа ҷоха 2 акай ҷоха 500 дор 2200 парто 2200 парто акай ҷоха ана акай муҳаммад дуроварда рақами 7 ша акай ҷоха 2200 парто акай аоо рақами 654 кадомша мегирӣ 654 кадомша мегирӣ ака ҳо бугу мегирӣ намегирӣ чихалӣ мекунӣ акаҷон дар акаунт садқа бозира думи дурози бад накунем акаҷоно то и акаунт хар пул мепартад ҳамон хамешавӣ ҳамин магарам заншо эпи чӣ тариштай мегӯяд ки ки пулпартов ванива ҷоха 2100 рафт ҳопа акай ҷоха 2100 омад мешавад туғрияк карочи меравем акаҷоно ҳоз амия ака ришат кунад ки кадом рақамша мегирам ҳисоб мекунем мерем дарши рафтем акаҷоно рақам 1-3 даварая акай маҳмуҷон аждад мекунем ракета мекунад ҳамин 1000 партофтум 1000 ту дохил ҳоз наомада акай ҳамин давара медурори шепалан эшем 5 бигӣ 5 мега бигӣ 5 пул шуд акай эшем 2700 5 гирифтум то ракета акай эшем акай 5 ҳамин ловар не 1000 домадага ака медурам не ки боша ҳоз мегем акай ҷоха 2100 рӯи кадай акай эшин ракета шепалак акай муҳаммад рақами 7 меоз ракета мекуна акай алло чӣ шуд ака рақами 64 холи ака мема тара зан бизанам акаҷони ма нафаҳмиди акаҷон шаша мегирӣ ман мегӯям кадомша мегирӣ битум та не 7 одамш гирифт тамом давай ака рақами 6 аоо рақами 6 дуровара шепаланд ана акиш дард мекунем пуло 4 холияй тамом 4 холияй меравем ман бинем ку дайзбербан ки пул партофтесай ака эшинҷоз мебинем радной акай эшим мега 2700 рафт акай эшим омадак о шидем акай и 2700 омада аишку ай акай 2700 омада акай о шидем
کدام داشتیم او شدیم انا که اکای محمد 2100 روی کدای میمونه اکای قطعام او شدیم اکای محمد اکای جوخر رقم 2 او شدیم همین اکای محمد اجداد میکنم چند بار سفری چورا بگیرن میزنه بچو کسی چورا میگیره خله 2700 1 2 3 4 تا 2400 اومده 4 تا 1 2 3 4 2400 اکای 2400 اومده اکای محمد 2400 اومده بو اکاجو راکت بو راکت که شیر پلان تلفن کی قدیمی اجداد میکنه اکای محمد 4 بروی کرگی 1 2 3 4 تمام 1 2 3 نه 1 2 3 4 اینجا راست نیست نه اکاجونو میستیم اکاجونو رقم 4 مخولی هم کشیدن نگیریم اکا تمام شش گیری سگ اکای ما شش هم بگم که گیری رقماتون هم میخونو شیر پلنگو وارا کلگه یک سی اکای جوخا لابا اکا 4 باشه صدی روی کردم با کمای 2400 میشه اکا جون بعد چی؟ چنجه؟ 2700 اکای محمد جون ها 2700 با چند اسم داشتم؟ یا 600 دیگه روی اکا جون 300 بیمون اکا جون داکا کاروچی میخونم так им نردم رقم 1 3 وارا کلگه اکا جونو جو خدر دروواردی اکای محمد 7 دروواردی اکای اشیم 5 دروواردی اکای او رقم 6 دروواردی میرویم رقم 4 خولی های یکم وارا کلگه های خوی گوز نا رقم های نمیاد دیدن دارا کلگه یکم کی وارا کلگه شیر پلنگو باز من نگوش میتونم یکم جوی پرابلمش نیست اکا که در بازی بودن یکم رقم 1 وارا کلگه بوده رقم 2 میریم همه کی بگیرش شانس ما آج ایسالش میکنم اکا ایسال کنم تمام رفتیم 5400 بود پلوسی 2700 پلوسی 2700 پلوسی 2700 با برگه ایسال میکنم اکا جو 5400 پلوسی 2700 Вигриш 13500 сомон. 13500 рубл акаҷоно. 13500 сомон. 4 каза бозӣ думага 13500 сомон. Вигриш шанс мар. 13500 сомон. Омадак акамона пулш меравем. Акаи Муҳаммадам омадак мемона 300 рубли ака. ана акаҷоно ҳамеша шумо мара шербачаҳо бигӯен ки касе 13500 ош шавад кадоми қади кадоми тақсима омада бига ҷоха 25 мерем 3500 ин 5 қати ягон кас намебахтиди ма вало ки акама мешиносум бозингарам халия алака гӯш кин акаҷоно ҳамин мара бигӯен ки кадом як баракала бо якана биҷо се шерпаланго ман эфирма хафо накунам yakın karar yaptım yakın. Tekrar edeceksin. Ben fahmedim yakın şey bana kadar gel. Yakın çıkarıyor var seç. Yak, bale yakın yakaladı. Doğru. رقم 2 میکشیم هیچ که خطی هیچ که پاپ نیستای کس میزن 13000 اوش شوا اشیری مدار شالو
میرویم. رقم یک کده بود، رقم دو میکشیم. تیاره رکجانو. نرفت کشش. با برید موجی. با برید موجی. خیلی نفهمیدم ما بریدم. با برید موجی. اکا نفهمیدم گفت. رقم دو میریم. 3 4 مخولیه. یک دو سه. یعنی که میمونه که می مقصد بکنم اکا جانوی ما ایسا کتاب تو میکنم اکا جوخا شیرپلنگ او شدیم او даже خیلی صدر بلکانه که او اکا ترینکا تیجی اکا ترینکا تیجی شیرپلنگ او شدیم اکای محمود جون 300 روبل داری اکای تمام میرویم اکای او شیرپلنگ رقم 6 درواردگی اکای اشیم رقم 5 شیربچه درواردگی او اکای محمد او اکای همه خطا او میریم اکا جانو کدام میزنن 13000 روبل اوشو شوا رقم دو میکشون ای برادر 50% در کانال ترینکا تیجی 08 بدوریم 100 روبل بازی میکنیم میریم اکا جانو رقم دو میکشون شا 500 دارم بله اکا 500 داری میریم اکا جانو رقم دو تیارین رقم دو کیه جوخا رقم 3 22 رقم 5 بچه اکا جانو 11 رقم 6 20 رقم 7 20 رقم 1 باشه اکا جانو رقم 1 باشه 22 اکا جوخا شیرپلنگ رقم 2 اختای 30 قطی زد اکا اوش چا شیرپلنگ با من برگه پراویر که میکنه برای بیاگم پرابلم 22 11 10 20 توغری اوش چا اکا میرم رقمی این موندگی رقمایی که بودن در اینجا بودن اکا جانو تمام رقم 3 میریم او شوا 500 چوی دا نفهمید اکا 500 چوی دا چه اکا من این گفت نمیفهم خیلی من نفهمیدم اکا جان فلان نفهمیدم گفت اکا جان ما اکا جان گفت نفهمیدم گام نیست که فلان گام نیست این داشت اکا جان گام نیست او مارا بار گوزیده برام نفهمید اکا او خطی چورما اکا حالی میبینیم اکا او همه رقماش گیرتگه او چه خیلی بدارم تون 3 و 6 پافور اکای او شیرپلنگ گفت نفهمیده استم اکای جوخا شیرپلنگ بنایید در وسط من نیمی پی قپل تر خطبی 10,000 شا روید کنم شیرپلنگ بنایید من 10,000 شا خطبی روید کنم اکا جان بریم پدرم خطوان را رقم دوزا هستیم بریم اوکی میگم میرم اکا جانو صاحبای کارتا کو اکای محمود همجا دی پافتور اکای جوخا خیلی پافتور اکی پل دور آزیراش دا اول بسی اکای جوخا یا شیرپلنگا
13000 شده طرف میمونه اینه 13000 короче میمونیم 12000 ша 1800 پلنگ میمونه 1800 میمونه 12000 تا رکت هم میکنیم اکا جون اکای ترینکتیجی میگه پافتور میمونه 300 روبلش اکای محمود میگه پافتور میمونه 100 روبلش اکای نوزیم همینجا اکای بخه میمونه اوت اکای نوزیم همینجا لشر پلنگ اوکی اکای نوزیم فردون دو نکشیدی کو دو نکشیدی کو مهره با دولف دهنه اکا جونوی ما اکا با بگو که با نام کی میبرویا دامی وای کامنتار یعنی که بنویسم میشه برات 500 روبل چخالی نفهمیدم اکا جونو ما برات 500 روی کردم با نام کی 500 روی کردی شیر پلنگ اکا با نام کی 500 روی کردی لابا اکا الو آه. پولیس مارم خاطی که 500 کیلو ما چند سوم داره اکا جون اچور تنه نفهمیدم میگم مارا خاطی کنه با تو چند سوم داره اکا 500 اکا بو وارای نه سر از دور اومدی یا برو وارای 2700 دادم خبر یا بر 900 روی کردی یا بر 2700 چخالی پول داره اکا جون یکم 500 روی کردی بودم برای که او چیز استفاده کنم خیلی 500 روی کرده بودی 500 دور داد اکا 500 تا کنم بعد دو واردا یا دو نسخه یا دو 2700 پاتون تمام شه پلنگ کارچ 500 رو بودن شکل دنیا میخوای اکا کارچ اکا جونو شیر پلنگو از من اکا میبینیم اول با مسئله شم میبینیم میدرویم خیر تو نکشیدی با اکا ای بلا ایسا اکا جون خیلی فراموش میکردم اکاهای ما همه جوش دارو ای بلا احمد دادم زیربان رو بدم دورم از اون دورم اکاجون پریبود قدم میگیم تا شیر پلنگ ایال اکاجون جوفا میریم اکاجون رقم دو داده رقم سه میریم میریم اکاجون ما شیر پلنگو بزرگ استوب اکا ما دفتر نام میکنیم برای کی با دیواره همینجا زیجبار شده میرویم اکای جوخا اکای جوخا رقمی ده اختای ما هز اکا 12000 پریوز میکنیم میمونه 1800 رو بود اکا جون خیلی دو شد فهمیدی اکای ترینکتیجی گفتی کی وایکن اکای ترینکتیجی او 200 نرسه بود اکا جون اکای ترینکتیجی میمونه اکا جون 600 همه دروری مونده 300 رو بود اکای محمود جون رقم یک هفت شیر پلنگ درو وارده میمونه 100 رو بود اکای نوزین دابوزین نیست اکای بخا رقم 4 اکای بخا همجا دایی اولی هوزی حافظ اکا جون همین تا اکای بخا با نام کی رو کردی شیر پلنگ همه ادام رو کردی اکای بخا اکا جون چوغوتی رو کردی تمام اکا 11 روی نکنه میمونه گنه اکا جون 2800 شیر پلنگ ای بچه چیه ای ترینکتی نیست من هیچ نفهمیدم
акаҷоно акай шерпаланг шуғотиро кадима равиша бигӯ. охи акаҷон дар ҳамин ҷавраи ки ма тара мебинем. Тамом акаҷон 500 омага. Рафтем. 400 шерпаланг мемона. Рақами 4 ахта 400 мемона. Ан ака одамои очират. Ма аввал бобу хонушон. Одамои очират. Акай Амин де дар ҳамҷаи шерпаланг. Акай Амин де. Базор дори акай Амин де ҳамҷа даи. Акай Амин де. Акаҷоне ҳам так меистен шерпаланго. Амин де ҳо. Акаҷон 1000 дори акаҷон рақами 5 метон шерпаланг бозӣ кун. Мемонам 100 рубл акаҷон. Туғрияш. Тамом акай шерпаланг ҳозир мебинем акаҷон. Масалан бозга мебинем футта чипла. Боша бе ягон чиз мекунам акаҷон проблема нестай. Тамом. Меравем акаҷоно. Ҳамин акай ки мара гуфтак дар WhatsApp навис. Шерпаланг. Акаҷон. Я бор ман дар комментария бинавис ки ина 11000 уж ма тайёр кардагим. Дар ҳамин комментар ба номи киё якими ҳарфи охири якими ҳарфошам бинавис. Акай салом алейкум. Акай Ҳамза Ҷурабекзода салом алейкум акаҷон. Хуш омадед акаҷони ма. Акаҷон дар очират менависем та. Акаҷон дар очират менависем. Очиратҳо мехонам. Акай Акбар, акай Абдумалик, акай ОО. Рафта кадака. 11000 рафта бошад дар ҳамин комментария бинавис ки пул омад. Акаҷон пул рафта 11000 илтимос дар ҳамин ҷо бинавис ки агар рафта бошад ки омад мақсад бачаҳо бифаҳманд ки мо бо время пулро рӯи карда метавонем. Ман як бора ҳамин акаи бая бинам. ҳамин акаи АОО шерпаланг дар акаам садқа 11000 рафт ака. Нартон бинем меҷо ҳаст. Не акаҷон акаи Раҳимҷон сози хубӣ. Ба номи киро кадаги ака хидр? Ака эшимай. Акаи 2700 як бор омадагиай. 900 омадагиай. ҳамин акае ки мегӯям 500 рубл дорум. Акаҷон як бор рақами 5900 дар омади шербача. Ҳамин хебуд 500 бозӣ мо шудагӣ набуд акаҷон. Як бор дига 2700 дар омади ака. Чӣ ба мегӯ ки мо 500 рубл дорум акаҷон? Чӣ ба мегӯ 500 рубл дорум ака? 500 омадагиай. Дар ки 500 омадагиай ака? Ака бо мегӯм шерпаланг. Омад ака раҳмат. Гап ака ҷоқаҷон тудам 1000 раҳмат. Ака фаҳмед ту ба номи фамилия ки рӯи кардагӣ ман номта намехонум. Гӯш кун ака. Ака эш киё шуд? Ба номи АС як бор 2700, як бор дига 900 дар бозӣ ма омадагиай обши. Дига дар ҳамин бозӣ дар ма вапше пул омадагӣ нестай. Ай номи ҳамихали ака. Тамом ака. Акаҷон 500 рубл дига дори шербача. Акаҷон 500 рубл дига дори. Ака ман менависем та дар ин инҷа 500 рубл дига дори АО. АО шербача 500 рубл дори. Ҳамин вара лубои вара холишо мегирем медурам та. ҳай мерем, тайёрем, мекушоем. Рафтем рақами 3 бозӣ мо хеле банд шуд ҳамин вараи. Рақами 3 22 дига бозиам ман намекунем. Рақами 4 рақами 4 11. Акаҷон дори, акаҷон 500 рубл дори. Рақами 5 10. Рақами 6 20. Рақами 7 20. Рақами 1
21 рақами 2 боша акаҷонои ма 20 акаҷон бозимон ба 21 акаи рақами 1 задай ман боза бу 20 оҳо беси акаҷоно бозӣ ба 22 зада ака рақами 3 оши шавомегем мерем ай рақами 4 туғри акаҷоно тупа туғри дига ин зиёд намешавад рафтем ош шавомегем акаи ао бахша акаҷон ту упра рӯй карда ту мара гуфтагӣ набуда акаҷон мара гуфтагӣ набуда ту гуфти бу ман зайн кардагим тия бо бароки давараи 900 рублам ромада бо давараи 2700 ҳамин хел буда акаҷон ту упра рӯй карда мара нагуфтагӣ шербача ман тара пул рӯй кардагим мама думаду бидем ки ту мата рӯй карда тамом акаи маҳмудҷон 100 рубл доред акаҷон ракета мекунед шерпаланг дар акам сафта нард бинем дастат гирифтааки рақами 3 зад рақами 4 мерем агар любой барахами хеле фақат азарни бузиам як всем добро пожаловать на наш азиз Тринкат ТВ. Я надеюсь, что это канал вам понравился. Акаи Джоха мемонад 2700 правильно акаҷон 11000 правильно ака правильно акаи Тринкат ТВ 3 задай акаҷон мемона 700 рубл акаи Маҳмуд ракета мекуна акаи Баха мемона 300 рубл шербачара акаи Амин дея мемона 800 рубл ҳами акаи Маҳмуд аҷдад мекуна я об бихӯрам акаҷоно бо хӯрам ки хума ташна монду маро баъдо окей ҷо окей гамес акаҷон акаҷоно так омад 600 акаҷон омад мемонад шербача 500 рубл ман я акаи ҳисоб кунам акаи ҷоха хudi 13000 бигем задӣ боз гӯш какао 13000 гуво зади шербача баъд ахир ракета кардим 11000 правильно ака правильно бор 13000 минуси 11000 2000 ки мон акаҷон хита акаҷон мемона 1700 шербача бахшиш ки ма тара гуфтум 2700 акаҷон 1700 я бохтам ҳисоб акаҷон 1700 бале ди рақам доварам 1700 правильно ака вақта хатои раҳмати хитам ҳисоб китоб кардӣ рақами 4 мерем раҳмат ки акам шермарди рақами 4 21 рақами 5 рақами 5 боша акаҷоно 11 рақами 6 20 рақами 7 21 рақами 1 11 10 рақами 2 21 рақами 3 боша шерпаланго хавристон 10 акаҷоно бозимон бо барашидай рақами 2 21 рақами 4 21 айбозӣ рақаме бурорем ҳафта бесе рақами 7 21 рақами 7 туғри акаҷоно вазварамо 200 ки медори акаҷоно ҳами акаи меҳроб ҷон табгам як индahaz гизаш шербача ама вақт даравот ханда боша вайда боша вара медори шербача вараш дай ракун вараш агар рақами 4 ай рақами 5 мерем вараш дай акаҷоно рақами 2 рақами 4 рақами 7 мон вара медурем 36
ترینکاتیجی رقمش درو واردای. سیوش درو واردای. 5 وارا. اکای همین 5 دوباره درو واردای. رقم 1 اکی بود. اکای محمد 7 بگی. 7 دوباره شیر بچا. 7 دوباره اکای رقم 1 اکای میگم درو. اکای مهرو. اکای محمود. محمود اکا. رقم درو واردم. 7 6 7. میرم و کجانو بودیم ما هم میکنیم کجای میزنه 1200 روبل آش شوافه بچو میرم دارشی خاص میزنه آش شوا رفتم کجانو حرکت 5 میریم گرفتم حرکت ما اونجا که گرفتم شوی بالا همه کسا شما در کجانو ساعت نه 11 شه بخیر روزی وقت خوره مول سمو کجانو تو ساعت 4 تا آخرون پسله آدمی که موندگه بس که کجانو خاطر شده کی 1 2 3 4 5 6 7 8 9 20 doğru bile. Merhaba kacano. Kanta peşini zaten o bayım bir kacano var. Şomade şerpalanga şomade. Arakay 5 میلی. پس دیدم اولش شما 1200 روبل میشه. رفتیم. کاروچی ورا کرد 2 4 7. داوره درو وارد. اکای ترینکاتیجی 3 و 6. میمونا 100 روبل. اکای همین 5 درو وارد میمونا 600 روبل. اکای محمود درو وارد رقم 1 میمونا 200 روبل. 300 روبل شه بچا. 1 2 3 4 7. بریم اکاجانو ویگلش ترینکاتیجی. اوه اکای ترینکاتیجی وقت که شامی مفرد که جام زگی. اکای 5 300 میمونه. بله اکاجون 300 میمونه. اکاجون هم دوباره نمیسگیم. رقم 5 20 رقم 6 22 رقم 7 20 رقم 1 20 رقم 2 اکاجوخا 20 رقم 3 22 رقمی 4 باشه اکاجون ما 21 اکا بازیمون با بالاش ده رقمی 6 22 رقمی 3 22 اکاهای ورادرو ما ایلا مینوس بکنیم این مینوس میشه اکاهای ورادرو شرپالانگو رقمی 5 6 رقم 7 میریم وارم میشه و 600 روبلی کی دا وارم درویا من نویسه کدوم دوارم دوره رفتیم چور بعد پاس اکای بخما چور با او رقم چور دواره بگیریم تاکا چوانم بشه اکا کدوم دوره میشوا اکای ترینکاتیجی کسی بدونه میتونه که بازی کنه ای بازی کرگان این خیلی گام نیست اکای جو خاطر هم درو واردای وارا شده رقمی 3 و رقمی 6 محمد اون که هر رقم وایت نه که میتونه که وارد دوره 3 و 6 همین دیلوار 5 پاس اکا همین دیلوار 5 پاس تموم اوکی اکای محمود هاردش شرپالانگ هاردش هم درورم جوخا رقمی 2 اکای محمود رقمی 1 7 او چندیه 600 اکای او اکاجون 600 رقمی 4 5 مخولیا 600 بردا 5 کیلو پاسکال اکای همین 4 پاسکالی شه بچا ای اختیار تو اکای او بدون تا کلوچی 4 5 مخولیا کدومی که میدوره میکشم شا ندرومدگی ده همین 4 5 بودم دا میکشم رقمی ها خوبی میکنیم میریم تاویست
بوزی اجداد نمیکنیم 2700 مثل که مثلا اجداد کنیم چرا کنیم تو کنیم شد اکای او شیر پلان جواب چه اکا جون تاگو رقم تا بود رقم 5 4 دا بود رو اکا جون وقت شما دن 2 4 5 دواره خولیا چندیا 600 تو کجا 600 اکا جون ما مدور اکا جون اکای حمزه 4 5 خولیا کدومش مدور 600 دواره اکای حمزه 4 5 خولیا دواره 600 کدومش مدور اکا جون بدرو واردا بدرو واردا نه سعید مرود 5 اکای سعید مرود اکای 5 اختا شیر پلان اکای 5 600 اکای اکا جون اصلا نه اکای 4 اکای حمزه بدرو پلان اکای حمزه اکای 4 بدروری کایم اکو جواب بتم ما بکشم شا میشورم تایور میکنم تایوران تو قیا خوی اکای حمزه اجداد میکنم اینجا اکای سعید مرود میرسم اکای سعاد مرود اکای اکای 5 گوشه وارد درو شیر پلان 5 دا وارد اکای حمزه چورا بگزودا رقم 4 ندروری شیر پلان اکای جواب ته گفتم میگم بدرو جواب نمیکنم اگر ما بکنم بکنم شا چورا کاش مدا چورا اکای جوخا رفتیم میرم رقم 7 دو اکای جوخا شیر پلان تموم میرویم اکای سعاد مرود پلو دومداک نیاوزی تمام 2 3 و 6 دوار خدش اکای جوخا در رقم دروار میمونه اکای 500 رو بولش نمبر 5 اکای محمود یک 7 دروار اکای محمود جون اکای تا 300 دور اکای تا شیر پلان همون اکای محمود اجداد میکنیم رقم 4 درو رقم 5 اکای سعاد مرود روی کده 1000 میمونه 400 رو بولش همی اکا موندگه هوز همی بروی کنه میکفونیم شا شما در اکا جونو میکنید همی برای چیزی دور ایدا ناغ ببینون مردم ویگی شای سو میکنم اکا جونو چند کس نبوزی دروما همه دروما دن 1 2 3 4 5 کس نبوزی دروما میرویم اوشاوا کی میبره خیلی میبره اکای مهروب کی میبره اکا جونو پیش این برای 100 روبلا بودن او برای 100 روبلا برای 600 کدوم شا короче я кач میگفتم شا لا اکا جون تمام اکا جون ختش داد نشه بچا ما ای سوکتو قدم بگیرم اکا جون مالو اکا جون پارتو اکا جون خودی خنه میشه شیر پلان تا کم صدقه خب اکا جون نگفتم که تنه پارتو اکا جون خودی جان مو دا ایمی دایفیر مو اکای ازی ترین کاتجی ششتگی یا اکا جون چون نداره اکا پاسش کنم میگو یک هفته هر چه میگیرم خیر اکا تکو اکا جون گاول اجداد میکنه شیر بچا چند کش اجداد کنم اکا 5 میلیون اوه 5 minut خو اکا جون بچو نمیستن اکا جون برای هم گفتشم که بگذارن آخه اکا جون نمیتونم کده باخ من خیلی من کوریگر اینجا دایفی ششتگی اما اکا زمار میده چی میگه اکا اکا نباشه خیلی اکا جون پاسش کنه میده بوشا با درون تاشا نه پاس نکارتم خیلی پار رکت اکا گن اکا جون ما یوزن کنم تمام اکا جونو ویگیش میشوا کاروچی چند بودمی اکا جون همه اکا اجداد میکنه با بکشونیم شا اکا جونو پیش برای 1000 برای 200 روبلا بود
1200 بود پلوسی 3 رقم ور کرده بودن همین خیلی بود 3 رقم ور کرده بودن 1200 درو انا چند دامه درو 1 2 3 4 5 جمعی 3600 دیگه شاکا جانو درکا تمام اکا جان درکا تمام همین شیرپرنگ همه بخشش همه بازی ای پولی ختم قرضدار بود برای کار کردن نکنه چی در همه آدم بودبوری را بکا جانی ما دسته اکا جان وارا چند پیش ای 1200 اکا دکا 600 سر شدون همه اکا اوه اکا جان پس نمیکنه گویده حوز گوبه پاکم اکا جان کمیو اکا این اکو شما باور نمیکنه اکا جانو اینم یک گپ همه اکا را فهمید همه یک گپ همه اکا را فهمید که مقصد گوبن خالی این از زن زد گفت خالید مقصد بجق بیشینه خدود اولی قطعی همه اکای محمود جان شیرپلنگ همه جده هستی اکا جان او پایین اکای محمود 300 اکای محمود شو 300 یا رقم شما پس کنید خیلی همزه مایم برا تاکی همزه که داکی جای قربان جان داری جهاز نکه همزه کویا بنویس برا گمشت تو بازی نمیمونم تا بدروی تینی کسی 3 و 6 میبره تو بازی نمیکنی بازی بو 300 میذارم اکا جان تو 300 خود شیرپلنگ داشتی اکا جان 300 داشتی بازی سر کن اکا جان نه ما را زنگ زد بخدا گفتن پاسش کن اکا یا رقم تا پاس کن اکا یا رقم تا پاس کن شیر بچه 300 داشتی 300 اما یا رقم تا پاس کن اکا یا رقم تا پاس کن اکا جان یا رقم تا پاس کن لبوش پاس کن بازی هم میکشیم این اکا جان مورا کو زایست بخدا اکا او یا رقم تا پاس که محمود جان یک هفته نه یک تابی هفته بگی و بازی را بکشون بخدا نه ما را زنگ زدن گفتن که کنچه تا بجوز نیم خیلی چیکار می‌دونی که نیم ساعت بخدا بازی مقصد اکا قطعی بازی کرده و وارد دارم و پوز من بگیرم پاسش کنم که برا خودم میگه که این خشید کافون اکا ترین کاتجی تمام به ما اکا را بود دلاسا یا اکا جان ده همین جهاز اکا محمود 2 مینوس پاس می‌پردم 2 مینوس پاس اکا محمود یا رقم 1 تا یا رقم 7 تا پاس بک اکا شیرپلنگ رقم 1 تا یا رقم 7 تا پاس بکن 1 تاش پاس کن بگیرش 3000 بود همین خیلی میکنم شا اکا 1 تاش پاس بک یا 1 تا یا 7 تا پاس بکن ما بوزا بکن بگیرش 3000 بود همون دا خدا میگه پاس همون نمیکفونو حمزه اکا جان سوزی خوبی قربون برادر افریا کو الو بنویس شیرپلنگ اکا محمود باور میشه بله اکا محمود جان باور کشید با شیرپلنگ میدوره پاس نمیکنه او اکا پاس نمیکنی پلا پارتو شیرپلنگ taptı. Ya kazaya bıraktı ya pasın. Ben de normal akşam bozingar sozayı. Ya kaconu be samu o kadar taşı pasına. Düt da hamca taşı pasına kama bu kuşun çıkarı bozuk kattın. Kaconu zatka. Baxdına bozum okubiye çam minut zadeşka ikka bir takımdan ki. Şansmış dori. 2 minut round be da partiya pas kın yaklaşa. Hoca aypan miyan mi pardon. Akay Said Akay Majon اینو Akay azitrin katici هم کانال هموای مقصد پیش برندش هموای میگه که 1 minut 2 minut دیگه به روز نه 2:38 تو چیلا میسن اکاجون اپارتوی رقم 1 تا
پاس میکنم ای برقمی هفت بازی میکنم اکاجون دیگه واریا نیست اون ما را زنگ زدن اکا گفته سن اگر اکاجون باور کن ما خدم ای بچه دام یاستی جو خرافه من نام برو داشت خنک شده نار بینم جو اکاجون این بازی یا گار میشه خنک میشه اکا از فرما بیور اکا محمود شرپلنگو 2 minut میزده اکا عزیز یه فیلم خونده سی شاورما بیاد بخوریم بله نه بیایم اگر من رقمش پاس کنیم اگر یکم تاشن اگر هر شب پاس میکنیم چه قدمش پاس میکنم 2 minut باشه 2 minut او شرپلنگ اکا عزیز یا باشه خالی سوال جواب نمیتیم بنویسی که گپ نیست دو درجون زیاد شاورما میورم قبول آید نرد بینم سرت بازی را با ایت خرزو نمیشم اکا محمود جان اون از این ترینکاتیجی را دیده سه اکا جان همون چی گفته سه ما چه سالش میتونه شرپلنگ اکا جان بیایم تا پاس که اکا جان رقم یک تا رقم 7 تا پاس بازی را 3000 ویکش نصیب بوده باشه با همه زن اکا جان نباشه نمیزنیش بیا اکا محمود جان در رقم صد بازی اکا میدون چه خنک هم برو اومده سه اکا جان من میدونم خود بازیگر سخت قطعمون بازی کردی برای و کروب نیده دور اومدی لیکن های چیکار کنیم کفو اکای ترینکات جکه بی اکای محمود پاپ گیر خطی اکای سعید مراد اکای سعید مراد ما پاپ میگیریم واقعی پاپ هم بگیر است حاضی بیا 500 میپردم بیا 500 میپردم اکا 500 اپی پارتوی ما روزی و خان کنی شا اکا جون اکای محمود شرپلنگ میسی ازدیوازا ما میدونیم خیلی بزرگه یک تاشا پاس کن بریم دالنی شما در اکاجون همت حضور زیاد خواهیم دیده سن پلاژنیا و اصلا اکنال در دواره وزمین درمات بوید دیگه بگیم زایو بیایم بوزی رفتگی ای بوزی هم خیلی اکا تیجی فقط دهنه کدی زایم پلی بسیار همین تو زدگی با فکرم دیگه دوولی ازیده یگون کس خفان نمیشه کسی بوزی سر کن رات اوخی اکا راکتا اومگا سرته ای اکا عزیز بیا کفانوشه شیرپلنگ چی میگوی اکا لبا اکا اکا محمود 2 minut گذشت من 200 سوم تip چی قیتاری که استین شما؟ اوخه اکا جون در اکام صدقه همونجا دیده سی که هم ادمین 1000 سوم پارتون تونوزی اکا جون ما فهمیدیم خواهیم تاری پلاژین در حالتی شما چی خیلی میکنین پس یعنی کلینتا؟ اکا اکا محمود اکا مود ادمین که گفته سار 200 سوم 300 سوم هیچی که موز مثلا 500 سوم پارتون دی باش 400 پارتو اکا جون اه؟ اون همونجا کامنتر ادمین نوشته که ای اکا خیات شب پاس کوخ میبینید که با همون زدی اون چی ما یک شمه کدم موز ما دالنیش با هردش قدی بازی میکنم ما من متمود و خمی هارد شاکه در بازی پراسو داخل دو ما وارد ما من شدم خیلی بیا وزیر انا پول دادم روی کدم کی بانک برا روی کنم ای دو برای 200 سوم 300 سوم چی نکنیم چشم 500 سوم میگذارون تو نوزه ای باش 600 گذارم اکا جون 300 داشتی 300 گفتی میگذارونم اگر چی نشد 1000 سوم میگذارونم بازی رو دوام بتره چون میکنی تو تمام تمام اکا سر من بکشم کدام رقم بزنه همه 1000 بول بگیری بشه اکا تمام داور میره اکا جونو بلا دم غارتی
ولی کدا به رقم 3 و 6 رقمی چند باید بکشودم بلا ای سومین من کشوم پارتومتی نه تمام کشوم شکا جانو از به اکمت تانگام غلطی بینم خورا کدام بود ای رقمی 6 مکشوم شکا جانو بخیر نه دو خواهی هفت بله رقم 7 مکشوم شکا جانو رفتیم تایور نکو 3 و 6 کدگه رقمی 6 تایور نکو رفتیم رقمی 7 موجه پاپ کردی رقمی 7 22 رقمی 1 3 تا کرول ابوچی قرمی رقمی 2 21 رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 باشه 11 اکا بوری رقمی 1 اکا اوش هم بگیم بسه تا کرول زده بریم دالشی اوش چاوا شیرپالان اوش چاوا بریم دالشی توپ توپ تمام اکا جانو هم اکا خوش آمدین بوزه دیگه نام چسبونیم دالشی میرویم حافظ کی میای خونه حافظ اوشا شیرپالانگو اوشا اکای او ما محمود خیلی دیگر نمیشه آدم باید وقت نگیره همون توغلی هم میره دالچی میگیریم اون این بازی مردکی هم خیلی گفتی کو پنج پخو همون تقسیمش بکنم میریم لاباکا جون اکا جون تمام اکا تمام داره اکای محمود شیرپلان 600 قرضور بودی من از زن گفتن همین تکنه 600 قرضور بودی اکا جون 3600 زدی اکا جون از من اول سوکتوک میفهمم تا اکای جوخا میمونه شیرپلان 400 روبل اکای ترینکا میمونه 100 روبل اکای بخا میمونه شیرپلان 100 روبل 200 روبل اکای امین میمونه 500 روبل اکا جونو 5 بافتون اکای محمد اکای جون 600 روبل قرضور بودی 3600 میشه بگیر 600 قرضور میشه 3000 1000 روبل تاکا 1000 روبل تا میگیریم در موبایل این بچه‌ای که هستن در هر اتاش 5 کسا 1 2 3 4 کسا 200 روبل تقسیم میکنم اکا جونو بگیرم بازی کنن انخه چست میشه روزی اکا یا نه ما اکا جون میتونستم که مقصد کارتوی تو را پاس بکنم ما وقت نداشتم تا اکا جون پول نداشتی دیگه من اکا جون بازی چست نشه گفتم روی خاطر آدما که این قجدت کردن کارتا تا میگیرم 200 شو میتونم بو همین اکا زازا لا اکا جون اکا جون اکا جون ما
این قاعده ترینکا تمام حیاتیش ما همون هزار همون را میگیرن توغره اکا من میگیرم در خدم نه در بچه ها تقسیم میکنم اکا اکای محمود جان پیر بچه ها اکای محمود جان اکا همه صدا اوخی خیلی اکا جان گوش که ای گوش که اکای محمود خیلی غمی از حق قطعه بازی داری تو مردک بوری گفتی گوش که محمود مردک بوری گفتی کی شوگیر آبا سرش کن چی گپای گفتی که اکا جان بر زیاد بگی من زیادی همه 500 رو بشه سو میکنم بشوا در بچه ها ما میتون خدم دنه یا خود پروس اشوتی در بچه ها میرا توغری اکا جان 500ش давай روی خاطری که اکا جان قطعه بازی کردی تو کشش 600 قرضا بدینه که عید نبرو 2500 میمونه بازی میکنی اکا جان تمام давай شیرپلنگ اکا جانو بخشیش اینی میخواد تا یگان کس مینوسم میکنم اکا جانو رقمش اتاقه یا رقمش گوش کنی من ایسو کردم اکای چشمت میمونه شیرپلنگ 500 روبل 100 روبل دباویتون میکنم اکای ترینکاتیجی 500 روبل دیگه دباویت میکنم 200 روبل نمونه اکای محمود 2500 نمونه دو رقم تمام دور 2300 روبل نمونه اکای بخا 300 روبل نمونه اکای امین تمام تمام اولی بست چه رقم شد همین خود کار چون پدرکه اکای امین باشه میمونه 600 روبلش کما شرکت کردم 1 2 3 دکی میلیون در 6 طرف давай توغیای میرویم کسی میزنه آشی شوه رقم دو بکشون شوه رقم 2 22 همه راضی که جانو تمام گپ نیست اکای محمود جان شیرپلنگ به خفگی این روی خاطری که همون قبچه‌هاش زد کردیسته بودم رقم 3 من همون پول داخل نگرفتم کردم صبح پروس تک پدرکه کردم که بچه‌ها نگه که ما همین خش زد کردیم رقم 3 30 رقم 4 20 رقم 5 10 رقم 6 رقم 6 20 رقم 7 20 اکا جانو همتون همین چی روزیه روی خاطر همو 18 کارگیتون رقم 1 باشه اکا جانو حالا چی 11 اکا جانو بود رقم 3 اکا رو شما میگه رقم 4 میرویم دالشی او شیرپلنگو میگم او زنده باشه شیرپلنگو همه کسا همین کاری مو کرگی روزی نو که اکا جانو همه روزی اکو کسی روزی اکو هوای نه اگه چونه چه رحمت پامت خرید هم داشته نیست شما در کجانو شما در شیرپلنگو را نرو نرتون بینو او اکا محمود دیگه اکا تکرو نشو این روز من نیست خدت نکنم تمام همه صدا میرین دالشی اکا توغره رقم 4 میرین شیرپلنگو کس میدن آش شوا میریم اکای جوخا شیرپلنگ میمونه که 500 روبل نه 500 روبل اکای ترینکاتیجی میمونه 100 روبل
محمود 10100 روبل. اکای بخا میمونه پران 200 روبل. اکای امین میمونه کجون 500 روبل. جوخه 400. اکای جوخه 400 روز. داوای رفتیم. اینه که من اکای جوخه دا گاب نداشت وقت دو. رفتیم رقمی چو. و ورم میگه 21. ای بلاد ترینکاتیزا. ایسال میکنم کجون تمام. رقم 5. ایسال میکنم رقم 5 10. ایسال میکنم اکای ترینکاتیجی. رقم 6 10. رقم 7 10. ترینکاتیجی ایسال میکنم زنگ نتا شیر بچه. رقم 1 22. رقم 2 21. رقم 3 باشه اکجانو 12. اکجانو برگولی رقمی یکا اکا او شامگه با 22 زده رقم 2 میرویم. شیر پارانگو دالشی میریم. پرامی نکدم. بسته. رقم 2 31. بخشیش 31. های رقم 4 میریم اکجانو. خشاماده 31 رقم 2 زد شیر پارانگو. اما خشاماده فهمید بکه او فهمید شیر پارانگ فهمید. رقم 2 با 31 نکن او شامگه زنده باشه کجون. اکای جوخا بگن گرباسای نفت شد امیری مردی از قاری گلی سیاه تا آرزی زها سری پاورد مالش کنید. این مدینه کشتی بابا تا رفتین اوشا اکا او خود اکجون اوچیا دا شیر پرنگ موندگیم تا اکجون آجو شد میتونیم در اکای سیمه ای اکان دا برای کلام دونو ماده بود. اکای مون کلام دونو ماده بود. شما دی اکا وقتی در کانال مو اکم باید بودی کردیم مو اکم برو یو مادی دستم شد. اکای جوخا شیر پرنگ ای بازی با پول داد مهنت بکنه شد گیره نشد کاش با می پارتو میتون رقم نشدیم و امروز 5-6 سوخته اینه با 1000 مینوس شد مو کول کاری کاروچی میرویم رقمی 2 400 داشت شیر پرنگ رقم زد میمونه 900 روبل در اکا صدقه. اکای ترینکاتیجی رقم زدگی بود اکجون 700 داشت رقم زد دبایش 700 رقم تامینوس میکنه اکجون میمونه 5 روبل اکا. اکای محمود میمونه اکجون ما 1900 روبل اکا. اکای بخا رقم 4 میمونه 100 روبل شیر پرنگ. اکای امین میمونه 400 روبل اکا. دالش میریم اکجونو خاص زد اوش شوا رقم 3 رقم 3 صد اکا بکاش اما رقم 3 22 رقم 4 33 چه چور رقم 5 10 رقم 6 11 رقم 7 20 رقم 1 باشه 20 رقم 2 باشه 20 اکا برگولی رقمی 4 اکا با 33 زده او شما میره و رقمی 5 شما ده شیر پرنگو همه کسا شما ده او شما اکا بخیر او شما میگه برو اکا بخیر پرتگو خاطر زده استاد او شما اکجونوی مو اکجون محمد جان پاپر شیر پرنگ گپ ندارم اکجون تمام زنده باشی. اکجونوی مو شیر پرنگو همین بزرگ نمیدن ممی رفته سر بعدی شما هم روزی های اکجونو بخدا اکای بخدا نازد و باقی اوشی شاکر بکجون همین بزرگ بعدی شما رفته سر شیر پرنگو هم روزی های رقم 4 رقم 5 میریم. کاش خوب کنیم ای اکای ترینکاتیجی فقط سارسمایی اکای نکی ناری اکای جوخا 900 موندگی بود 800 میمونه شیر پرنگ. اکای ترینکاتیجی شیر پرنگ میمونه 300 اکای محمود شیر پرنگ میمونه 1700 در رقم میگیرم. اکای بخا 400 اکجون میمونه شیر پرنگ
انا 600 روبل. اکای امین میمونه شیپالان 300 روبل. دالش میره میکشه رقم 5 هم کسا خوش اومدین او شاه زدگی ها. رقم 5 12 10. رقم 6 رقم 6 10. رقم 7 20. رقم 1 رقم 1 21. رقم 2 رقم 2 سه تا تیو قدر میاد بعدا میگه بوسی قرمی. رقم 3 33. رقم 4 باشه کارچی دا اکو بول رقمی ابوسی قرمی اکای جوخه اکای او شامگه واسه تا کارو دادا برم عدالشی یه باشه بودی کالون از نکوی خیلی بالا نمیشه شیرپالانگو بالا دادن پرجیلات کنه همیشه همه کسا شما در کجونه ما شیرپالانگو همه کسا شما دید میاریم دالشی همه کسا شما دید اشتون شوا پاه اوش شوا اکای بخای خلیان نتون میمونده بوشا اوش شوا میگیم پافتور تمام اکای محمود شیرپالانگ پافتور اکجون زنده باشه کجون خوش آمدی هم سر تفاگه میشه خیلی بوزی هم کاری هست همه کسا خوش آمدی سلام علیکم خوش آمده بچه خوش آمدی رفتیم رقم 3 دوزن رقم 3 میریم شما در کجونو سلام علیکم شما در کجونو زنده باشیم دارلش میریم شیر بچه اکای جخا رقم 2 زن کجون 800 داشتی 1300 میمونه شیر بچه اکای سلینکتیجی میمونه شیر بچه 200 روبل اکای محمود میمونه 1500 روبل اکای بخا میمونه 500 روبل اکای امین میمونه 200 روبل میرم دار شهر من ترا زدم چی گفتم مون نیستم میکروفونا گفتی هزار گفتم که 600 کارتش میگم 1000 شد بگی دباین الان 5 تا اولانی که بازی داشتم دباین هوایمون کارت رو بشو ساشا مینوس کردیم کو چقدر 500 مینوس مینوس. 500 چنه ما های 600 500 مینوس کردیم اکنون 600 داشت 600 قرضوری ما مشکل ما ترا گفتم که 600 قرضی بگی گرفت تو 600 شا 1000 شا بگی دباین الان 5 اولانی کم جدا بود کارت یا پاس کن دباین الان 5 اولام کارت را حساب کنید بارا 500 موقع 500 شد تقسیم کردم موقع اوخه بچه تو گرفتم 500 داوامایی که کون رفته بودن داوای رفتی با دکی میرفت فرض کنیم اکای مامون شیپالان ما اینم قدر اکا بازی کردن یگون کازاکا کنی به پول نرفتم خود اکا گفتی که 2 مینوت مردک بعد اکا مو 2 مینوت دیسه اکا پول نامد این اکا حوزی همین بازی را حساب کنید که ایوال زوقا گرفتگی دید اکا گفته که 1000 رو تا میگیرین جونت برو مدکا برای اکا بازی را چس نکنین بازیمون را چس نکردین یگون کس خفا نشوا دام مشکل همون تو با میگرفتی 1000 اینو مردک میشدگا میگفتی بگی 1000 دبان نوایمون کی میدونه که رقمی نه همو سحر همو اکا زده صد اوه برادر عزیز ایسان اکا ترینکات جام زده است ها اکا ترینکات جام زده است جامو دونه بچا بو پاگا باری پاگا شونو خی بچا ای بودی چیز نشوا تا کجا میدونی که حالا رقم یک پاس میکنه یا که هفت پاس میکنه خان میشه خد رقم 3 ناصر جمال رقم 3 21 رقم 4 20 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 22 رقم 7 31 رقم 1 10 رقم 4 22 اکا بود رقمی 4 بالا دانه رقم 31 اکا 7 او شاگرد رقم 31 زد شیرپالنگو خوش اومده اکا خوش اومده شیرپالنگو اکا اکی رئیس هایی عصبی میشه این کانال آدمیش بگیم همین ایده و خیلی هم روسیه اکا
گاو داوایش نیست که چه سفر داخل چه خیلی توغلیه مقصد یک هم فهمیدن داخل ایش هم فهمیدن داخل هیچ گرم نداره خیلی میشوای بوزیه دالشی کور میکنه که یه رقم یک زبر رقم دو بریم توغلی اکجونو اکای محمودجو خفه نمیشه صد پویزک برای پگه موضوعی هم بدرویم یا کلو موضوع نشده کانال ما اکای جخا بچه هم بکشود شو اکای جخ 1200 میمونه شیرپلنگ اکای ترینکتیجی شیرپلنگ میمونه اوت انا اکای محمود رقم زد اکجون رکنیم 1002 شیرپلنگ میمونه 1900 در رقم دوری اکای بخا شیرپلنگ 400 اکای و امین میمونه 100 اما کسا خوش آمده میره میکشویم دانشی رفتیم اکای محمود و شاوتا رقم 1 10 رقم 2 دیدیم شاکر محسوجه از خولی نیست خولیش میتون تکجون رقم 2 21 رقم 3 باشه شیرپلنگو 10 رقم 4 باشه 11 اکای ترینکا ناو خوب میکنی میگه اوزی کارداش ندارم رقم 5 11 رقم 6 22 رقم 7 اکجونوی ما 11 اکجونو بول رقمی 6 همین اکای جوخه روزو قرطاش زد با 22 با من بولگا پراوش کنم روستا توغلی ای رقم 7 میرم اکجونو اوش شواتون رفتیم چور برنگ فهمیدون چورا کنم اکجون چورا ایرو جینجک زدگی اکا Aka uyuşturuyor. Uyuşuk kalesi. کشا خوش آمده شیرپلنگو تاختور تمام هم با کسا تاختور رفتن بگیرید اکای محسوجه و شیرپلنگ خوش آمدید اکای بیخجون گرانتا بزرگی هر کمه بینی اگه اونجا سه مخالف میان شوقی میره اکجونو تاختور شکله دارد رقم 6 زد رقم 7 میره میریم اکای جوخا 1100 شیرپلنگ میمونه اکای ترینکا 400 کارتات زد اکای محمود 1700 میمونه اکای بخا 100 میمونه اکا 300 اکای امین او شده اکای امین دی او شده حتی کی ما فهم دارم که جوه پرای رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 12 رقم 2 رقم 2 11 Şef. گردوش کسال روخی رقم 3 Şef anası. رقم 3 20 رقم 4 Hadi dedim mi? Çok zaman. رقم 4 20 رقم 5 میدونم تا دیگه رقم 5 20 رقم 6 این حق ذاتی خوب آمده شد Şef kanmış falan. 22 arkadaşlar bu رقم 6 رقم 22 زدن o şamege ve رقم 7 bombe Kalbi alkol tutmuş mu nasıl bırakın? چه خبره ne kadar Kalbi boy metin mi? şu Rafına duran bir şey var. Kuş demiş şef. Şef yapamıyor ki. Sonra var mono şef. Ve dam filesi. Var mono şef. Onu karama. Çok. ben de mi şu an خونده اوکی باید çok bana pardon mu bana بگین شما در کجا رقم 6 زده به رقم 7 بریم
Ama kasa kuşuma da kalyono. Vere akay çarşbas akay joxa hazır şerif memuna akay trinkatici rakamı bozad memuna 800 rubl akay mahmud şerif paran memuna hazır 500 rubl akay bakha memuna 200 rahmet 200 tamam kaç daxil tamam O. ha 200 çıkış estağfurullah akay amin şerif paran dilova da ben nefahmim hiç akay amin dilova akay amin şerif paran Meduru yakacağım da duruyor karta tabii paran. Rakım kuşunu yakın. Çan ne diyorsun? Ama çok hoşuma gitti. Anlıyoruz size vitesku. Ama yak me çok hakikaten me var. Çay odan tez bu konu. Ama mükşek bu mekana nasıl naradır. Akacağım o çira. Bana şunu okudu o çira. O kadar mahsul mega yine o daftarına küçüldü mü yine. Akacağım da o çira da şey başa peş arkada o ya. Hadı başaş Aliş Knaka. İdo. Ya başa. İdo. Aka İdo. Ma. Ya mütak mesela Aka Amin. Da. Aka Amin diyor ama gap sana fahmedip pas çekene. Aka Amin. Aka Max hamica işe falan. Ya kanesa. Aka Akbar da hamica. Pas. Tamam Aka hamica dobro pajalo Aka jo xoşama şey falan. Azor ama katma bozuk kadi. Ha, Amin değil. Aka Aminjon hami konamek şon taba paskın şerbalan raftayım. Aynomi Hofi. Aka Miha Bistiyak. Aka Miyak Dvozda. Aka Midı Bistedi. Aka Mise Da. Aka Mi Çor Bist. Aka Mi Panç. Rakami 5 Hiçi. Da. Rakami 6 muşa 11. Ako bur rakami ya akaba bistizada rakami seme rakami o şava dalş mere. Rakım şey. Ha? Akai o rakami 5 megiri. Khiti. Akai o rakami 5 megiri bu şira ama peş. Gamle sakacon zinda u şer falan şama sakacon ma. Akay rakay panca megiri falan. Çok hoş Aliş. Tamam. Diğer katı çor Aliş hadi guys pass. Maga. Dori. Akay Said Murojon badini mi akay khati şey falan. Akay Masud'a badiyasa. Ne akay bakma şu yok koyayım. Mesela ne yok koyayım. O akay neyse gelin. Akay vale. Rakay panca megiri ta. Merhaba Kajono. Akai badi akai Saot Muroday va akai Masoyay. Masuz. Akai Masujon. Şey parango خوش آمدین. O çirat tamam. Meravim. Rakam diametin de akai Baxa. Rakam 4 metin de akai Joxa. Akai Joxa. Rakam mızal şey bacha memuna 1500 rubl. Akay trinkatici şey param 600 rubl. Akay Mahmud memuna 1300 rubl tamam akay. Akay Bakha memuna 100 rubl. Akay Ahmad memuna akay o akay 500 dori vaqt alish nakan namekni. Memuna akajon ima akay 5 akay memuna 400 rubl şey param. Dalş mera mera kami selamek şey. Öyle mi bu? Ulaşa. Akşam ise Siyun ya nasıl kadın? Çorun yazıyor da. Akşam çor 22. Akşam 5. 11. Akşam 6. 20. Akşam 7. Da. Akşam 1. 22. Akşam 2 boşa. Hiçi. Da. Akşam cana bur akşam 3 akşam siviya akzada akşam oşamı akşam çorme. Akai Baxa. Nasıl ya pul dori. Hiçi.
با کسا خوش اومدی. او شیرپلنگو او زنده باشه کجانوی ما. شیرپلنگو او میگه دلنشی رفت کجانو. تمام اکا هفتوری جوی خولی هست اکا عبداللطی جوی خولی هست اگر پارتا کجان اوشیرات بین تا شیرپلنگ اکا می 3 زد اکا می 3 زد اکا می 4 اکا جانو جوی خولی نیست اگر پارتا می نویسیم تو ما در اکایی شیر بچه خطابه نویسیم شیر بچه شما در اکا جان کارو چی می روی رقمی 4 اکا جوخا 400 شیر بچه مون اکای ترینکاتیجی رقمی 3 زد اکا جان میمونه 1000 اکای محمود میمونه 1100 اکای بخا او شیرین اکای او رقم 5 میمونه 300 روبل شیر بچه هم یک شیر رقمی پورا او شوا اخیران بودی چیزی تمام اکای بخا جان رقمی 4 11 رقمی 5 22 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 چقدر پیش ما رقمی 1 21 خاطرم گم کرد رقمی 2 21 رقمی 3 باشه 22 یا 20 اکا بول رقمی 5 اکا 20 اکا او شامگیم با ما بولگا بیم توری رقم 6 شیرپلنگو اوش چاکای اکای او اکای بخا پاسی بخا پاس باشه اکای سعود مراد همین جای شیرپلنگ اکای سعود مراد مال محمود تمام اکای محمود جان شیرپلنگ پافتور در اکان سرخا اکای سعید مراد اگر ما چند رنگین نبودن آره بودی تمام اکا جانو زنده باش اکای بخا جان خدا نگهبان سلامت باش اکا جان پگه انشاءالله با داریم موزه بچه همین کارو در انشاءالله پگه زنده و سلامت باشیم با داریم موزه میداریم اکا جان سلامتیاتون احتیاط کنیم باشین کراچی او میگن گفت همین اکای حافظ اکای سعید مراد همینجایی اکای سعید مراد اکای سعید مراد همتون دوست می‌دارم رقم 15 رقم 6 میریم اکای سعید مراد رقم 4 رقم درام میگیری رقمی اکای محسود اکا جان اوچیرا در شیرپلنگ با جمعه بود اکا خیلی اوجو هست دودم تاکر اکا میکنیم ایسا اکتو میکنیم اکای ای چشمسور میمونه تاکا جان 1300 روبل اکای ترینکا رقم ترینکا رقمی 600 روبل 800 روبل شوخه کس کنگی ایشوتی ما اکای بخدا گفتم ای بلی نفهمید واکا جان تمام همو زکات داجوش میسه بعد همو اکای جوخه دا تمام اکای سایموجو هم تک میسه واکا جان اکای محمود میمونه 900 روبل اکای بخا کراچی رقم 2 دقیقه اکا جان اوش دگیم اکای مینوس بکنیم میمونه 1200 روبلش اکای رقم 500 میمونه تا اکا جان 700 روبل اکای سعید مراد یام تک میسیم اکای سعید مراد اکای بخا همجا دایی اکای بخا کام هو بگم بکشم شا اکای سعید مراد یام تک میسیم اکای سه کنگی اشوتی ما کام اسم رفتم اکا جون رقم 6 میکشیم رقم 6 20 800 بله
اوخی اکاجون وقت دیگه کارتا نمیدروری 400 داشت شیرپلنگ 400 داشت اکاجون زد اکاجون اکاجون 300 همین اکاروس 800 دوری اکاروس میگی رقمی 7 رقمی 7 21 رقمی 1 رقمی 1 او رقمی 1 30 اکای باسی چی مثل باشه سیاه رقمی 6 12 تویز 20 رقمی 3 رقمی 3 11 شیرپلنگو نر تنبینو و 4 22 رقمی 5 باشه شیرپلنگو خاورستون دا اکاجونو بول رقمی 1 اکبا 13 رقمی زمین اوش شما میگیم شما شیرپلنگو شما اکاجون زنده و سلامت باشه که در این بازی ما هستیم اوکی تمام اکا زنده باشی اکای محمود جان زنده باشه شیرپلنگ شما اکای عجیب جان شما زنده باشه شیرپلنگ اوکی داید اکای سعید مراد خود میدونم پس زنده باشه شیرپلنگ اکای بخا زنده باشه شیرپلنگ خیلی دست نبوده خلاص اکاجون میدونی باید چی دست بزنه تو با پای چاپ در خوب خستگی از پس بالاست بخیر هیچ اکای محمود جان پرزیدنت دیگه نبود جان هیچ نبود اکای محمود جان اکاجون رقم 1 زد رقم 2 میره رقم 2 یک زد اکاجون محمود رقم زد شیرپلنگ زنده باشه اکاجون زنده باشه زنده باشه زنده باشه زنده باشه میرم اکاجونوی ما اکای جوفا تن بخیر اکامونش که 1000ش میمونه اکای ترینکاتیجی هم میمونه 600 روبلش اکای محمودا 900ش داشت کارتاش زد میمونه 1300 روبلش اکای امین هم میمونه 12 نیستش اکای او اکاجون میمونه تا 700 روبل اکاجون داشتی سو میکنه میره اکشن کسی زد او شوا کسی زد او شوا مکشو قطار رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 نرد پس تhank you رقمی 4 10 رقمی 5 اوه 3 تا گو 3 تا 10 او شوا رقمی 6 رقمی 6 رقمی 7 او 22 رقمی 1 12 بول رقمی او اوه شوا کنم رقمی 5000 رقمی 6 بریم اکاجون نهر تنبینون اخش اومده بخیدو خرسان که در این کنار بازی میکنی که همه روز ما میموز دارفت شما اکاجونو رقه هسته باز یک کنته بخم میکشم تا همون با اکا گفتگی 3 کن دیم کن سای همین کن میکشم 3 کن میشه از اون 300 اکا صعود میکنم اکاجون صعود میکنم هم صعود میکنم خیلی صعود میکنم شیرپلنگ